اوه وقتا شما شد مالانگو اما کسا شما دیگه جاب تام Kađono šoj polangoma, ksak šoj šojena. Sem dobro požalovat. Medrujeme džangin šojena, medrujeme džangin. Ama ksak şoj polango medrujeme džangin, ako medrujeme džangin, kap down. Az yaga sanatın şojena. Me džangin şojena medrujeme ako rakam geçiyor polango rakam girin. Kađono medrujeme rakam girin. Ağumagin şojena, ağumagin. Ako gap down medrujeme rakam geçiyor polango gap down. Kađono medrujeme polango rakam geçiyor şojena. Ağumagin medrujeme polango ağumagin. Oğuzcum. Alif bank hem kartun. Alif he Alif. Danırsa da haştay. Belli ma da kim sparf magan buça. Danırsa nızda ma parftan. Ben de mi ne üsyo koça baktı. Pöle bazılar çıkamadım ya. Komik baktı. Ne? Ben bize damın uğru bu denk pöl güzel şeyim tatlı var. Ama gemeye şey falan. O akayız atez rakam isagir sar. Benim daha şey. Ne o korde maile o çada kim güzel şey play. Tamam. Akaş kor çıkışan şey falan. Aka atez rakam ise çorçalama. O aka atez çorçalama ya şey falan. Akaş korçu rakam çoru. Rakam haf ve dalşi. Ako medrun şey falan. Ako medrun rakam geçiyor. Rakam girin. O aka ablatı yok şu şey falan aka ablatı rakam 5 benim dalşi.
رقم 2 6 خالیش که پلنگو رقم میگه شما دفتر بود رقم 2 6 خالیش که نه رقم 2 6 خالیش بینش علاج بیمار همیشه وقتی پلا پارک میدن خواه اکا دو اکا تت مگه 2 6 خالیش پلنگو 2 6 خالیش tak میشه شروع برنامه که ما بخیر اکیم گیریم کل مول دیگه هم دارم دادم از آن زنگ بود بکنم ده هزار باشیم میشه پلنگو رقم 2 6 خالیش نه تمام گپ نتول نه یکی از هم چون میریم دارشی پلنگو میریم دارشی بولشی میریم دارشی بولشی میبینیم اکادیونی ما شیر پلنگو میبینیم شیرین هم میبینیم میبینیم شیر پلنگو عادی شامستیون اگه شیر پلنگو میریم دارشی اون میگه شیرین هم اتت انا کارت رقم 3 شیر پلنگ رقم 3 اختار 400 و اکادیون 300 میمونه میریم دارشی شیرین هم اون میگه شیر پلنگو اکش کلچی اکش کلچی عادی شامستی 800 مگه رقمی چند 4 ها 4 600 دیگه میمونه میریم دارشی شیر پلنگو گپ تموم اکه عبداللطیف شیر پلنگ 600 مگه کدام رقم بوده اخیر جان یک پنج اکه عبداللطیف یک پنج اختار انا 600 حالا 400 ها خب تو باید 93 دم پافتین دایی تارسی باید نسل 8 نمونه 26 پرفته فهمیدی ایده ای رفت دیگه ای پرابلم نیست ای بگی شدی کجا میگیرم شما ما زنگ زدم اما من گفت نزدم با ما گفت از چای گیرن شوخیا چه پلا باید دیفت همش میکنیم او میگن شیر پلنگو او میگن گپ تموم از گپ تموم که شیرین رقم 2 6 خالیش شیرین رقم 2 6 مو خالی مون سال میریم گپ تموم رقم 2 6 خالیش شیر پلنگو 2 6 خالیش بریم دارشی ای حالی کار داریم برو زنگ تو میزنم چند
اکو رقمی 26 خوله شیر پلنگو رقمی 26 خوله از بکو شگم اکو 26 خوله خب رقم 26 خوله اچال ما اکه از زن میزنم اون بفهمم این چیزی زن تو میزنم میگتون چای کنی اکه از زن میزنم از میگتون چوکنی من زن زنم میدونم خیلی کوریا ده همه گفته سمت روز عزیزم تو میزنم آی میره مکدون رقمی 26 خوله شیر پلنگو اون میگه میره رقمی 26 خوله دوازی پرستوی میره می جنگیم دالشی میره می جنگیم دالشی 26 خوله شیروی نرو رقمی 26 خولی یای اون میگه رقمی 26 خوله ای اکه فهدون سلام علیکم اکجون افراد سال شیر پلنگ میدونیم می جنگیم شیروی رقمی 26 خوله اکجون رقمی 26 خولی یای اکه خیز رقمی 2 اکه میراجو شما شواچه زنده و سلام حضور رحمت کجا میری اکه میرالی شیپان رقمی 2 اکه میرالی اکه خیز وخی اکه خیز رقمی 2 شیپان جون اکتا میکنیم علیک سلام اکه جون علیک سلام شیپان گو میدونم دارش رقمی 6 مو خوله نه افیا سالگه شیری نه گاب نیست میره شیری نه او میگیم اکه جونو شیپان گو شیری نه رقمی 6 مو دابودی پراسوی خوله رقمی 6 اکه جون رقمی 6 مو خولی یای من شیرین رقمی 6 خورم من سیلکا پدی تکن شیرین مردم بدورم اشتای بازیمون دیگه شوا اون میگه شیر پلنگو اوکی اکه روم اخشون شیر پلنگ اکه روم شون شیرین رقمی 6 مون خوره شیر پلنگو رقمی 6 مون خوریه تمام رقمی 6 اکه روم گیری سای اکه روم رقمی 6 اخیر شه بچه رقمی 6 اکه روم میرن دال شیر پلنگو من سیلکا اکه پدی تکن شیر مردم با خبر که کانال اوی کدگین داوزی او دال شی میره شیرین میرن دال شی او که فخرین جوشه پلان و خود هم کارتو پرش اگر که فخرین جون کام طرف نه اگه دا پای مونده کدی خالی خولیش رقم میگیم در رقمش که جو رقم چه میرسیم تا گاو نیست اکه رو رقم 6 اکه رو رقم 6 میرین داش اکدون راکتا میکنه شروع نه راکتا میکنه میگن کی چانس پارتو شیر پلانگو میگن کی چانس پارسه اکه خیز 300 پارت 200 دیگه نمونه اکه رو ما جوش اکه رو مجال میکنیم دارش بوده دامت هم اکه بود دامت شیر پلانگو اون میگه شیروی نه اون میگه دسرا اکه رو ما 200 ما سر دیگه باشه ولی کارتا دا بوده داره میری دانش هم تا بود شیروی نه اون میگه میری گاب تمام حجبو جان تا شیر پلانگو گاب تمام بود در زیگا سر میکنیم تا تمام این دوستان گونه که شیروی نه اون میگه میری اکه با ترخون سلام علیکم اکه با ترخون سلام علیکم شما اکه جون میریم اکه تو زمان میکنیم اکه با ترخون جو حوز هم رقم پره شیر پلانگ هم رقم پره یا تو زمان میکنیم تو در کلمه برای شیروی نه همون کارت آهو رقم 4 میریم شیر پلانگو رقم 4 میریم ها اون میگیم اکه شما سلام علیکم اکه شما جو سلام چی گفت اکه فاخر جو اوش چلی اکه اون نسایت شه بچه
بریم درسی اکه فقط پلتفرم اینا چیکار او میگه پاولی میگه در دری کازینو بود کسی اکه بود تو بعد اکه فقط ریختش باشه داره شد بریم صبر میکنیم هم کساش شده اکه کارتینکه اینا چیکار شده نه کارتینکه اینا بریم درس چون نشده چون میشه پلنگو هماتون بود بوری او میگیم اومد گل نبوله تراکتور میگیم تراکتور تر میگیم درسی زنده باشه پلنگو زنده باشه چقدر فقط اینجا بریم اتیت کارتا سه رقمی سه 300 اون اکه شکورچی رقمی 4600 اون اکه عبدالمالی رقمی اکه عبدالمالی اکه عبداللطیف اکه عبداللطیف رقمی که 5400 دیگه اون اکه خیز رقمی 200 اون اکه راما رقمی 600 دیگه اون همه تا بود بوله رقمی 4 میکنین او میگن شیر پلنگو رقمی 4 10 گپ تموم رقمی 5 رقمی 5 20 رقمی 6 11 رقمی 7 12 رقمی 1 11 رقمی 2 10 رقمی 3 22 شیر پلنگو بود رقمی 3 او شاکه سکیک سه اتت کارتا او شاتت کارتا میریم دار شیرینه میریم دار گزاوال میکنیم پلنگو اما اکثر شما زنده و سربالا باشید ما بوشوم فقیر شیر پلنگو نگفته نوخه نگفته همین فلاکت نوازدگی اون چخیره شیرینه مخفول شده نشید نکجونو همون میگه میری شیرینه همون میگه میری مخفول شده نشید چایی شده نشید ما اینجا فایده‌ای بگیم و بوتون فقیر اونا شد نه واقعا چطور کسکی اکای خوشوجم دعوت سلام علیکم خوشحال هستم همون میگه زنده و سربالا باشه بری درسی هونی دیگه دا بوله دستی مردش بود که دست همه تمام گرم نیست که زنده و شکر خوشمزون بریم سه زن رقم چور کشیم اکای اتت کارت او شما میگیم بریم درسی گپ تمام اتت کارت 300 دوشی که بچه تا 800 روبلی دیگه تمام اکای شکورچی 400 دیگه اونا اکای عبداللطیف 200 دیگه اونا اکای خیل 100 دیگه اونا اکای رمضان اکای رمان او میشیم رقم تمام اکای فقیدون گپ تمام خود رقمایی اوشاد رقمی 4 10 رقمی 5 21 رقمی 6 20 تمام اکای افتادون بعد اکای خوشبخت اکجون رقمی 7 21 رقمی 1 11 رقمی 2 20 میگم رقمی 3 20 شیر پرگو گفت هم 21 اینا میگیم اکای خوشجون بود نمیسیم دام خواه اکاو کردم میگیم نمیسیم شیر پلان رقم مدام اکای فخردین دیگه مدام اکای انا بوتورخون سه مدام اکای خوشبخت اکای افتو میره شیر پلانگو اکای برادروم جانگیر دواره 300 روبلا او میگیم شیر پلانگو بارش رقمی 5 رقمی 7 اتت کارت رقمی 3 اکای البته رقمی 1 میریم اکو بارا میدونیم شیر پلانگو 3 1 اکو 2 4 6 دو خطو 2 4 6 اکای رمضان جوامت شیر پلانگو بارا 300 روبلی شیر پلانگو بارا 300 روبلی رقمو خولیه اکای افتاد همه شونه سن شیر پلانگو رقم تو گاب نیست که جون شیر پلانگو رقمی 2 6 خولیه خیلی صفحه اکای افتاد رقمی 4 کیه 4 میری اکای خیز رقمی درگه گرفته اکای افتاد رقمی 4 گرفته رقمی 6 خولیه اکای معروف رقمی 6 بتون تا اکای معروف رقمی 6 بگو اکای معروف رقمی 6 بتون تا میری دارش اما تا بود ول دیگه 1800 و اکاو میری دارش او میگین شیر پلانگو او میگین گپ تمام
میگن چی شانس تو زنونه تا آنها ها چی شانس میگذارم میگیم تمام اکر خوشه جون باید اکر آف کشتی شیفان انجام سب اونه که رقمو خواهی میشم شده من سب اونه که رقمو خواهی میشم چند خیفان تو شیفان انجام جایی اوه نشونی خب بالای شده کار خیلی دو تنه علی شکلیم نشی شیفان تنه علی شکلیم نشی ya tamam akar hafta bir şey yapacağım. Roy kaldı da sonra gel hocam. Roy kaldı da sonra gel. Akar da diye kazan işlerini öyle kadar sonra gel. Şey falan olur akar puan inşallah aşağı şöyle. Zindan sarmalamış şey falan. O zindan sarmalamış. Yap tamam hocam güzel kalsın. Ateş karta pansa gel ona. Akam ya akar Abdülmalik. Akar Abdülmalik ana. Saat parça hocam o meşin. Akar xivs disal parça hocam o meşin. Akam çor. Akar afto. Akar 300 parça o meşin. Akar mağrur akam 800 parça çocuk pansa diğer memnuna merin darşi. Akar mağrur davulu pratu davul şemesun ta akar ma ruf. Ana ha gap tamam. Akar mağrur jo şey falan 800 parça pansa diğer memnuna. Mikrofon şey falan go hamatuna bu vuri çok. Xati çor ama kas pansa pes. Come şey falan go şey ne? Çor da okey. Akar mağrur xati akam hafta böyle şey falan. خب بگه که بکن فوق شعره نه اکه معروف خطی رقم دو چور دو اوکی رفتیم اتس که فوق اوکی گفت که معروف بله رقم شش اکه معروف رقم شش ده هفت شکورچی رقم هفت 20 یک اکه عبدالملیک عبداللطیف توی رقم یک 22 رقم دو اکه خیز رقم دو 20 رقم سه 21 آنها رقم 4 11 رقم 5 şey falan go 12 şöyle bu rakam ya akay Abdülhatif o şahı megim o şahı şey falan bak istedim milyon piyon vardı şahı böyle daha aşağı rakamı 4 au akay çok fazla tanesi şafa var sakın bu böyle daha aşağı gap tamam az da gap tamam şöyle gap tamam au akay Abdülhatif dinavşi akay خیز akay raman paftorin akay خیز akay raman paftorin akay fakhridin hamja akay fakhridin au mege mene şey falan go akay fakhridin hamja akay gap tamam زیندان سربلند باشه şey falan go زیندان سربلند باشه بریم دارشی akay خیز خطا akay raman paftorin şöyle ne o çiğatame خون şey falan go akay fakhridin akay bu telefon akay şubak akay afta akay maruf بریم دارشی akay خیز خطا akay raman paftorina kadar cevap etişleri ne cevap etişleri falan go بریم ateş karta çoğusa diğer ona akay mahalon yok şu akay şkorçi disa diğer ona akay Abdülhatif o bir karta da 1600 diğer ona akay خیز paftor akay خیز cevap et akay خیز akay raman cevap etişleri falan akay fahdin rakam 6 metr akay fahdin rakam 6 خالی شو باید یادتون akay fahdin rakam 6 2200 شوید 2100 شوینا akay خیز جواب میتیم akay خیز tamam akay mağlucu بعد akay معروف ته وجود یک قدام خط زده میری
окей, маълум. Шон окей, маълум, ҳама қисақшон шефалангу. Окей, хир ҷавоб метем шери нар. Окей, хир ҷавоб метем. Нестай. Окей, хир ҷавоб надод. Рақами дра метем окей Фахриддин. Окей Фахриддин рақами 6 шевача ихта 2000 мемонад. Мерем дарлиши бозия ма намекунем. Авву мегем. Окей Фахриддин 6 ихта шефалан. Гап тамом рақами 2 мерем. Рақами 2. Да. Рақами 3. 22. рақами 4. 20. ҳамун хела чӣ? рақами 5. 22. Авву. рақами 6. Гап тамом. 21. рақами 7. 11. рақами 1 шефаланго 10. шерена бу рақами 22 22. мери барашта шерена барашта. окей Фахриддин ҳамҷа окей Фахриддин. окей Фахриддин авву мегем шерена рақам дураги ташуша ихта мери. шефаланго барашта рақами 3 ва рақами 5. акой барду марҳамат. окей озмега рақами гиру. окей Абдуллатиф рақами 1. окей Фахриддин рақами 2 6 рақами 2. окей Фахриддин рақами 2 рақами 6. мери соҳибои 7-4 шерпаланго 7-4 холиай. шерпаланго 7-4 холиай одамои варадаро 300 рублӣ. окей 7-4 98. Existe já? Nee. Ali Zamzam war auch schon mal. Wo du betreibst einfach schon? Nee. Ne. Ali Zamzam war auch schon mal. Nasıl da haş? Haşlar şunu düşer. Mikro şimdi İtalya dola. Ach, bu çocuk. Ya takor falan çanda. Öbe hani. Meri. Akay after raqami 4, akay after raqami 4, akay bahar raqami 6. Meri şey falan gap tamam. Hoje vou já cantar deixa eu falar. Polişin dravış kıvam. Gavnes. Akay gavnes. Sukhana kita. Raqami 4 meri şey falan raqami 4 meri. Mağum megim. Gavnes akay mağluum gavnes. Sebolu bir şey falan yok. Sebolu bir Nerem dağılır? Avuu. زندان سربالان باشه تمنگو زندان سربالان باشه ما بشموم فخر بریم دارشی ما بشموم فخر هم اکتاق شو شده نه هم اکتاق شما دیم تاتانه دوستان رو گم مکنه اید نه تامیدن تمام گب تمام وجیبو جان کدو نه 3 بار تقسیم شروع رقم 3 نشونه رقم 4 میریم او شاه کدو میدم میزنه 1800 روبل او ای نه تون شروع نه اکای معروف خود رقم 7 اکای معروف رقم 7 اکای معروف رقم 7 اختشه پلنجون رقم 7 اکای عبداللطیف رقم 1 اکای 1600 دیگه اونا اکای فخری رقم 2 6 سویبوی کارتا 1400 دیگه اونا اکای افسو شیپالان پول پارس پول آماده کجون اونا اکای معروجون شیپالان 500 و اکای معروجون 200 دیگه رقم 7 اختشه پلنجون اکای امینجون شون شیرنا گابریز وره شیپالانگو 1800 او شیپالانگو میکروفون شیرنا هیچ که نرفت هیچ که نرفت میکروفون شیرنا هیچ که نرفت میکروفون رقم 4 رقم 4 شیرنا رقم 4 21 او رقم 5 رقم 5 21 او رقم 6 12 رقم 7 20 رقم 1 10 رقم 2 21 رقم 3 20 شیپالانگو 21 21
اینم میگیریم شعر نه 600 روبلی برا اکو 600 روبلی برا ششه پلنگو بریم اکو وارش رقمی انا 5 رقمی 4 رقمی 2 4 شده 5 میشه پلنگو 600 روبلی برا اکو 600 روبلی هم کشیده تینی هست 600 بوده شه پلنگو بریم اتت کارت رقمی 3 میگم دورم 600 روبلی دار اتت کارت رقمی 3 رقمی 3 اکای ما رقمی هاف میره دالشی اتت کارت 200 گر اکتن کشی پلنگ اتت کارت 200 گر اکتن کنی میریم رقم یک 6 پاس 6 پاس اگر شه پلنگو یک کمی گیرم اکای عبدالملاطیف ته یک کمی گیرم گل بیز اکای عبدالملاطیف رقم یک کمی گیرم ولی اکای اتت 200 پاس 400 دوشه پلنجون 200 رو میپاتو میریم شروع نه رقم 6 مو خالی مونده وار اکای امین کجا شده اکای امین والا گفتی والا شه شروع نه رقم چند زدی ارقام میریم چون داشتم اکای امین رقم 6 اکای امین رقم 6 کاس بده 3600 او شاشه پلنگو کاس بده 3600 او شوا اکای ما ارجو خود 400 گر اکتر کشه نه 400 گر اکتر کشه تمام اکای اتت کارت روی کنم میشه پلنگ همین بیا هفت میکنه بریم دارش او اکای اتت کارت پول باشه اکای پولش سال بابا بریم دارش هم از ما بول بوری اکای امین جون میگیریش اکای امین جون میگیریش یا نشه او اکای فخری میگه که من پاب میرم نه بودم برونش ایسته تبریمی شده تبریمی شده اکا روزی باشن شده نه سه بوریم اکا سه بوریم بریم دارش تمام گیش کنم اکای امجون پول دامن از سه بور کارتر بریدم تمام اکای امین سه سال رو میکشه بلا سه سال رو میکشه شی پلنگو رقم 4 نشون دادم اصلا سه وارد توش 5 نشون 5 4 دو نشون شی پلنگو انا 4 نشون از 5 او شاک هده میدن 3600 اکای امین سه سال اختر کشه نه میره دارشی اکای امین رقمی 6 قطعه فخری میریم رقمی سه اکای اتت کارتا شی پلنگ 600 اومد 400 گرم اکا جون میره دارشی رقمی هفت اکای معروف 1000 اومد اکا جون انا بود 400 فافتی 600 گرم اکای معروف اکای معروف شی پلنگ 600 رو بگردم دست من میریم دارشی اکای عبداللطیف شی نه 1300 اکا جون انا اختر 700 رو دیگر میریم دارشی اکای امین اکای فخری دروانگی اکای فخری 1400 1100 دیگر اون اکا جون میریم اکای امین رقم میکنیم اکای امین پلوس آماده میرید اولش شی پلنگو گپ تمام 3600 اوشا میرین شی پلنگو برین اگه اونسی دیگه تو خود برین شی نه اگه دیگه تو خود اگه اونسی برین شی پلنگو اگه اونسی برین میرین رقم سه اکای اتس کارت 600 پاف اکا جون 400 دیگر دولا اکای معروف رقمی هفت 1000 پاف 600 دیگر اون اکا جون اکای عبداللطیف 700 دیگر اکای امین جون 300 پاف او میشه اکای فخری 1100 دیگر شما میرین شی پلنگو بگیرید 3600 قدم میزن اوشا شی نه لابا بس لابا کا فخری جون اکای فخری خودش 1800 میشه خطر نه گفتم میکافون شی پلنگو تنشی رقم 5 یک کافون شش شی نه کافونو اکاجون یک کافون میکنه کافون شی نه تنها میکافون شی پلنگو اکای فخری کافون
اکه فخده کفان کشه پلان میکنه کمکه فخدیم رقم 5 صحیح بوش اکه عبداللطیف 20 رقم 6 رقم 6 اکه امیجو قطع اکه فخدیم 21 رقم 7 رقم 7 20 رقم اکه عبداللطیف رقم 1 20 رقم 10 اکه امیجو اکه فخدیم رقم 2 21 رقم 3 رقم 3 10 رقم 4 رقم 4 12 شی پلنگو وور وور رقمش که 21 21 اینا میگیریم اینا میگیریم اینا میگیریم اینا میگیریم اینا میگیریم 1800 برا شی پلنگو 1800 بود برا میرین دالشی شروع وارش رقمی انا 7 رقمی 6 رقمی 1 6 2 اکا 1800 برا شروع 1800 روبلی برا یکم کدومشو میدونه میریم اکو یکم کس برای 1800 میدونه شی پلنگون اکا اتل سایت رقمی 3 میگه بدرو اتل کارت رقمی 3 4 درو اکا 7 رقمی 4 میریم دالشی رقم 1 7 5 سوی بوش میریم رقم 1 7 5 1800 شی پلنگو اکا جون جواب میتیم مثلا 1 7 5 خلیمون 1 7 5 2 دام درمات اکای معروف رقمی 7 اکای معروف رقمی 7 میرین دالشی شی پلنگو 1 5 خلیمون اکا البته نمیدونی اکا رقم تا 1 5 خلیمون میرین دالشی 1 5 خلیمون شی پلنگو 1 5 خلیمون شیرون رقم 1 5 دواره 1000 انا دواره او مادام رقم بله بله اکا اتت کارت 1800 400 گرد آوری دوری میرین دالشی رقم 1 5 خلی شی پلنگو 1800 که معروف 1800 خیلی 600 و کجون 1200 که معروف که تنش شیر نه میره دارچی 1800 او میگیم اکای معروف 600 دوشه باشه 600 دوری اکای افتو پول دومان اکای افتو پول دومان او میگیم جنگیم شیر فلان گو میجنگیم تمام یک 5 پاس یک 5 تویش پاس کرد میره دارچی یک 5 تویش پاس کرد شیر فلان گو اکو هیچ کنه باشه میکشم شیر فلانگو هیچ کنه باشه میکشم شیر نه اکا همین اکا پا بگیر اکا همین شش شما هفت میل هفت درو آردا اکا همین اکا پا بگیر خط اکایی او تمام اکا پا بگیر شیر فلانگو بین دارشی تمام خولیت یک دو سه او میگن شیر فلانگو می زنده باشین اکا همین رقم یک پا بگیرتیم بریم اتلس کارتا 1800 اومد 400 گرد اومد شیر فلان اکای افتو رقم 4 1800 او شدیم اکای معروف 1400 روی کنه اکای 200 دیگر میمونه شیر فلان قبل نیست 200 دیگر اکای معروف میمونه یعنی دارشی اکای امین 900 میپرتو اکای افتو 900 دیگر سه میپرتو شیر فلان 6 که 5 6 کارتا در اومد 1800 9000 اوش را کده میمونه شیر فلان گو اکای افتو اکای امین جان شیر فلان گو 900 روی میکنه شیر روی انا گپ تمام با میکفون دا انا کفون تمام داره شد
9000 ош шава шепаланго 9000 9000 ош шава кадом да шелоина 9000 гап тамом ҳуҷбо ҷамъ кард акай афта пулш омадак ошидем о акай пулш ошидем омада акай афта пул домад акай ами пул домад о акай рамазонҷон нависунд акайҷон тавша нависунд акай рамазон нависунд шебача акай рамазон хушомад акайҷон мерем дар шепалангу маслиҳаткун акай мекафонум 9000 вигиш акайҷоноб ау мегем мекафонум 9000 вигиш акай рамазонҷон чӣ хел га шепаланҷон саломатиро сӯза акайҷон 36 мерем яксими яшотими 36 мерем яксими рақами сезад мужикҳо мерем акай фахда атминид кадай кафонуш се ҷавобша надод акай атец рақами се рақами 6 кад яксим мери акай атец ҷавоб мети мекафонем ду атмин када шепаланго ду атмин када окей окей гуфтай мерем ҳама дар бурдбори 9000 ҳама дар бурдбори шепаланго рақами 7 зинда бош акай рамазонҷон саломат бош акай шигири худо акайҷон рақами 7 рақами акай маъруф ки ҷавоб надод 12 рақами 1 пап гиртаган шава рақами 1 20 рақами 2 акай фахриддин рақами 2 22 рақами 3 20 рақами 4 ау рақами 4 20 рақами 6 шепаланго 10 шерӯй на бе чашмани не бе агончи ау мегам акай фахриддин 9000 ош шава мегам акай фахриддин хиш тоқта буд ягон кас ба кар нагирифт хаш рафтана мондаи картон манаҳа мерем рақами 3 ош шава шепаланго рақами 2 ош шава акай фахриддин 9000 шепалан оши шава шерида оши тану шава мерем дарчи гап тамом ҳама қисақ шумо шерӯй на ҳама қисақ шумаде мо бо шумо мефаҳмем мерем дарш акай фахриддин 9000 оши шава шепалан дарш болши мерем шерӯй на дуд кадем акай афто мегам мо дуд кадем ҳама сада акай афто ҳама сада шепалан варово айпеша мебинӣ ки зади мерем акай атец шепалан 300 дигар мемуна шикорчи од мемуна акай абдулатиф рақами 15 акай абдулатиф рақами 15 шепалан ана 500 дигар мемуна акай фахриддин 62 1100 дош акай 9000 зади 62 9000 ҷамъи 1100 10100 9900 мемуна 9900 мемуна шепалан мерем далши лаб акай маъруфҷон акай маъруфҷон ҷавоб додагӣ нест акайҷон ӯ акай атмин кардаги акайҷон мебо тамом акайҷон ама мехоҳам ҳо боша туғриш мекунад акайҷон 7 окей як пап 7 мерем яксими 7 окей маъруф мерем ё не акай фахриддин акай фахриддинҷон ами акай маъруф ҷавоб додагида акайҷон 7 мерем яксими гуфтаги акай маъруф гуфтаги 7 окей мерем дарчи акай фахриддинҷон ҳафай ӯ буд даи маъруф буд тамом ҳазор акай маъруф метавем гап нест тамом акай маъруф 1000 додем ташебача акай маъруф дар дасти ман 1200 дигар мемуна лабака тамом ҳоли сохтон акай ҳозир акай мекашебача мехоҳе ки боша ана 9000 вигиш буд 1000 ана го 8000 вигиш кади ана 8000 ҷамъи 1100 8000 ҷамъи 1100
9100 نونا 8900 8900 کی باشه 8900 کارتا 6000 رو میگه 6000 کیلو کنیم 2900 دیگه میمونه گپ تموم شی پلنگو پلی اکه رو میکنیم اکه فخری مرجون دو نمیشه بچه بخشی رو او میگیم همه دا بود بوری شی پلنگو همه دا بود بوری هم پلی اکه میپارتیم زرانی رفتم میگیم آیالا 6000 گفتیم این اکه 6000 تا بکفش اکه فخری 6000 رفت 2900 در جای اونا او شبکه میره شروع نه گپ تموم رقمی سه میریم شی پلنگو رقمی سه او 11 رقمی 4 21 رقمی 5 10 شروع نه رقمی 6 10 رقمی 7 شی پلنگو 10 رقمی 1 اکه عبداللطیف رقمی 1 21 رقمی 2 شی پلنگو 21 اینو میگیریم شروع نه اکاجونو وارم بدرویم شی پلنگو وارم بدرویم انا دستادرولی اکو وارشته انا رقمی 4 رقمی 1 رقمی 2 دستادرولی وارا صاحبو رقم مرحمت دستادرولی وارا اکاجونو میدرویم اکه فخری رقمی 6 اکه فخری رقمی 6 اکه معروجون ندارم میتونم اکاجون اکه اتز رقمی 3 اتز کارت رقمی 3 رقمی 7 و 5 7 تنه داد اکه امین میتونیم 5 داکه معروف اگر ندرویم 5 میگیرم 5 میگی تکه معروجون اکه معروف رقم اکه عبداللطیف رقم 5 گیری 5 7 اکه امین میتونیم اکه شکوچی همجا اکه شکوچی نباشه اکه امین میتونیم شه بچو همه تونه بود بوری شی پلنگو او میگیم گپ تموم شی پلنگو گپ تموم از دیگه فهمیدیم 4 نشونه 5 شی پلنگو اکه امینجون عادی می راکت میشه شیر نه عادی می راکت میشه شی پلنگ عادی می راکت میشه او همه تونه بود بوری شیر نه همه تونه بود بوری گپ تموم زنده و سربلند و خانواده میشن توی مبارک شان شی پلنگو تو پنجره نشد او میگیم شیر نه او میگیم تو تاونین دوستان رو گونه که شی پلنگو لو میره شی پلنگو اکه همینجون دو سر میکنه 4 نشونه اکه 5 میره شیر نه او شی پلنگو قدم میزنه 1200 روبل دیگه گپ تموم اکه فخری 2900 شکریم 2700 دیگه دونه شه بچه اکه انا رقمی 3 اکه اتس کارت شی پلنگ 3 دیگه دونه جون اکه عبداللطیف 500 شکر جون نون تا 300 روبل دیگه اکه امینجون رقم 1 200 رقم کشه نه 300 پارت 300 دیگه 500 پارت اکه امین 500 پارت شی پلنگ اکه خاصه 200 دیگه دونه او میگه شیرین او گپ تمام شی پلنگو 1 3 4 5 6 7 بریم اونا میگه شیرین اکادونو میکفون اکادونو اکه امینجون زورو سلام علیکم اکه امینجون زورو در واتساپ من چک روی کایگو چک چی اکاجون چکی چی اکا 200 روبل ایرز اون اگه نیست 200 روبل من شی پلنگو اکه امین همینجا میکفون شیر نه 1200 روبل شوا 4 5 میلیون 300 روبل 5 کرد اکه ما چک روی کایگو شی پلنگو چک 28 میلیون که دیدم اکه اشکوشی 5 زنج نمیره جواب دو میکفون شی پلنگو 5 جوابش نداد رقم 5 21 رقمی 6 20 رقمی 7 11 رقمی 1 21 رقمی 2 20
رقم 3 رقم 3 11 رقم 4 رقم 4 22 bu رقم 4 oş aşağı falan hatı şiş kanal kartarlar arkadaş koçu oş şava hazır tutar bu şeyler hazır tutar oş şava daha nasip bu boş olmaz şey öte bir yakın kartana ne daha şey au ne gençler ne au ne genç yap tamam şey falan yap tamam ne yapıyorsun ha maksat şu rakam biliyor doğru şu şey falan ne daha şey رقم 14 رقم 5 زنده و سربلند باشین همتون می‌ندار که می‌دونید که کانال عبود میکنید می‌دونید کانال عبود میکنید جب تمام اگه اتت کارت او اومش شی فلان اگه شکورچی 1200 1000 دیگر نمایشینا اگه عبداللطیف 100 روبل دیگر نونا اگه فخرین 10700 و 10500 دیگر نونا برین دارش میکروفون شروع نه میکروفونیم چه پلنگو گپ تمام رقم 5 شروع نه رقم 5 یعنیشون چند امروز 20 رقم 6 رقم 6 شروع نه رقم 6 گپ تمام 20 رقم 7 رقم 7 20 لب گد لوش رقم 1 انا ها 22 هر جا سفر داره 22 قضیه بار رقم 2 رقم 2 bu 22 رقم 3 رقم 3 10 انا ها رقم 4 رقم 4 هر جا سفر داره 10 22 اکو کلا برای سفر اخمون بجنبونه شرینا ببین داشی اکو برای شرینا بنوش اینجا داریش falan şayet İtalyan'ın bir şey. Kim bakmış? Bu datayı kurun ne yapayım? Kundar. Mene şey palango. Ako vara şey rakami yak rakami 2. Aka fakir rakami 6 درو vardı. Mene. Aka fakir rakami 6. Aka şkoçi rakami 4. Mene. Aka şkoçi rakami 4. 5 3 soybuş. Yavaşım çünkü Ali raftan hava ana ham çekinişim için. Oli ne gibi sana? Ne? Ali bro. Ako atet kala rakami 3 vara. Mene. Ako rakami 7 5 soybuş. Ay ki çocuk ona kaysa. Öyle mi değil mi? Come Meri. Ako rakami 7 rakami 5. Soygu rakami 7 rakami 5. Ya پیدا سوز زمان بافتم. 7 rakami معروف دم تیمرین. اکل معروف rakami 7. اکل عبداللطیف نداره اکل عبداللطیف. نداره 5 دم تیمر آشه نه. اکل عبداللطیف rakami 5. اکل امین rakami 5. اکل امین rakami 5. 5 پاس. گاب نیست. 5 دا اکل امین دادم. 5 دا اکل امین دادم شی پلنگو. 5 دا اکل امین دادم را. گاب تمام حجبو جان تو شی پلنگو گاب تمام. گاب تمام از گاب تمام کنه. یا نشون را rakami دمیری. Ya ben çapanat olacağım ki bu arkadaşın dine dalıp düşmanım nasıl olamayacağım. Ben daha şey. Au ne gel şeyler oynar. Yap tamam şeyler yap tamam. Az diğer yap sarma etme şey falan yok yap tamam. Au. زنده و سربلند باشه که فلنگو زنده و سربلند ما بشمون بفخریم هم اکسات شما دیم اکادونو همین پلاکت نازدگی مشکل اکادون پاونی دادری کازینوخ تونست بکنید اکو همین پلاکت نازدگی چخیل محفول شد نشد اکادون جواب بتشه نه یا جواب بتشه پلانو گفت تمام بریم رقمی 2 رقمی 2 1800 روبل به ایگیش آشا شروع نه او مگه شیر پلنگو او مگه من دالشیم من شیک اکه فخری رقمی 6 شیر پلنگ درو هر 10500 2200 دیگر نمونه گپ تمام اکه شکورچی 300 پافتی او اوشدیم گپ تمام اکه معروف 1200 دست ما دو شکجون میمونه شیر پلنگ 100 روبل دیگر گپ تمام اکه محمود اکه انا امین جون
اکه همینجا 300 عدد صداش اکه او میشیم اتز کارت رقم 3 او شدیم بریم دارشی یا با رقم تو اکه فخرین 2202 اکه شکرچی 1200 اکه 700 دیگر نمونه بریم دارشی اکه معروف 900 دیگر اکه همینجا او اتز کارت او نشه پلنگو همتون از بود بوری گپ تمام و دیگه جان کرد شروع 4 5 اوکی 500 رقم میده رقم میده شه پلنگو 20 رقم 3 رقم 3 20 رقم 4 اکه شکرچی رقم 4 20 5 اکه امین رقم 5 10 رقم 6 رقم 6 20 رقم 7 اکه معروف رقم 7 22 رقم 1 رقم 1 12 شه پلنگو بور رقم 7 اکه او شونگه اکه معروفه بریم رقم 1 او میگه گپ تمام شروع نه گپ تمام از دیگه تمام میشه پلنگو گپ تمام اکه گپ تمام شه پلنگو گپ تمام من محفوظ شده دیگه گپ سگول اکه بریم دالشی ای محفوظ شده شه پلنگو دیگه گپ محفوظ شده گپ نیست بریم دالشی ای محفوظ شده شه پلنگو دیگه گپ زنده باشه شروع نه زنده باشه ما با شما تخمیه دالشی جاوز اکه بریم دالشی او اکه معروف جون او شاشه پلنگ او شوا حافظ اکه میاد میریم به دوره می جنگیم شروع نه می جنگیم اتت کرد او مشاکه یعنی شورشی شیپلان 500 دیگر میمونا اکه عبداللطیف شیپلان پافتور اکه عبداللطیف اکه عبداللطیف پافتور بوشی 100 دیگر اکه تکه جنیما اکه فخردین 62 شیپلان 2200 2000 او میمونا بریم دارشی اکه معروف شیپلان 900 2700 دیگر دست میمونا که جون اکه عبداللطیف جون اکه تمکن شیر نه اکه جون اکه تمکن 100 روبل دیگر بریم دارشی گپ تمام شد پلنگو از دیگه گپ سر میکنیم او میگین شروع اینا او میگین اکه عبداللطیف همجا میکفون اکه عبداللطیف همجا شد پلنگ میکفونم اکه عبداللطیف همجا باش میکفون شد نه مریم او اکه بروز شما دی اکه فید اخشان شد پلنگو رقم 1 20 رقم 2 20 رقم 3 22 رقم 4 21 رقم 5 اکه عبداللطیف رقم 5 10 رقم 6 22 رقم 7 خاطی کنه 22 اکاو برام داریم 300 روبلی اکاو 3 و 4 اکای معروف 3 و 4 بگه اکای بیروز بریم شه پلنگو وارش رقمی انا 3 و رقمی 6 اکای فقری 6 دواره دشمه دوره میریم اکای فقری رقمی 2 اکای خوشبه خوز رقم خول نشه شه پلنجون گاو اکای عبداللطیف شه پلنگ گاو نیست شما اکای جون ما رقم یک دکه خوشبخت میتیم هفتم سوی بشن 2 دکه خوشبخت میتیم وارا شیپلنگو وارا اکه عبداللطیف جون خوشان شیپلنگ میریم اکه عبدالرحمن خوش اومدی یک اکه بیوز جداگیر خط رقم 1 7 4 داخل زنی که خط 7 درو ورشته بوش میریم 4 دکه بیوز میتون اکه خوشبخت رقم 1 اکه شکرچی رقم 7 اکه بیوز رقم 4 و 5 میریم دارشی اکه خوشبخت 7 دبوزی پراسوی سوی بده چخیر که اکه جون
Benim další. Akay beru 4-5 yaxtaشه بچه. Akay خوشبخت جون دامودی پراسس خیلی درست. Akay خوشبخت akay به قرون بزرگ شون شد فلان. 4-5 akay beru akay فخری akay میده akay خوشبخت akay میده akay شکورچی akay میها. اوکی. akay شکورچی جون akay تنه که فلان جون akay شکورچی akay شکورچی میگم. akay خوشبخت جون akay تنه که فلان انا 300 بود. akay beru جون akay تنه که فلان انا 600 بود. اوچیا همه خونشه پلنگو. akay با تلفن همینجا نباشه که خوشبخت های. بریم درشی. او. akay beru خوشما شیرینار زنده و سلامت باشه. همون میگین. akay beru نگفته پلاکت ناو چیکار شه پلنگو. akay رمضانی خود رقم ناو یا رقم خودش شه بچه. یا رقم خود ناو یک کدام دور akay رمضانی. وقتی خودی نشده. ما بیا که نگوشم تا زحمت داشته جون. بریم. شه پلنگو دانا 3 و 6 برای کرد 3 نیچون رقم شما بریم. akay میرفت. نه akay خوشبخت جون خی. بریم درشی. اما akay خوشبخت بیار بالا 300 روبلی akay 200 روبل پافتر. بریم درشی. akay خوشبخت بالا 300 روبلی 200 روبل پافتر شه باشه. نه akay رمضان جون akay با تلفن akay خوشبخت akay افت بات دور مال akay جوی ما. akay خوشبخت. اول تو بازی پراس. akay خوشبخت تو برام دور بازی پراسو akay خوشبخت. بریم. akay رمضان صبر بکنیم میشه akay جون akay فخردین. 1700 akay خوشبخت رقم یک akay دوباره میدونی شه akay جون بریم درشی. akay شکورچی 400 دیگه بریم درشی. akay beru او آن akay خوشبخت پولشون اوشی. akay فخری رقم 2700 akay خوشبخت رقم یک akay شکورچی رقم 7400 دیگه akay beru رقم 45 دوباره 1 2 3 4 5 akay bu تلفن همینجا akay bu تلفن akay خوشبخته. قبل akay رمضان جون قبل شه فلان. ما توغرا akay دالا بجوخ شما شه پلنگو به کفونو. به کفون رقم 4 او میگه شیرین akay دالا به شیرین رقم 4 10 رقم 5 11 رقم 6 20 رقم 1 akay شکورچی 21 رقم 1 10 رقم 2 12 رقم 3 11 این به کفون با میرم بهشون میگم شه پلنگو بو رقم 7 او شامل دارشی. او میگه شیرین او میگه شه پلنگو گپ همون شه پلنگو گپ همون. او زنده و کربلا مچم اکسر شما دید. akay beru شه پلنگ نگفتی پلتفرم نه چیکار. ببین باش پلتفرمیات زافتن. akay beru نگفتی. akay ناوسیا گلی کش akay جون. بریم درشی. او میگه شیرین او میگه. تمام کوچ چی میگه. akay زکت میکشه پلنگ جون. akay کارت شه پلنگ جون رکت میکشه نه بریم درشی. او میگه. akay کارت رکت میکنه ایدو گلی میکشه شیرین ما گلی بود. بریم درشی. tamam radyo خالیدیسن. akay دیشوجون رقم خالی شه پلنگ جون ندارم akay جون. بریم درشی. akay زکت akay شکورچی. akay شکورچی 500 akay رقم 7 میتون انا
1300 1700 میشه. انا 1500 میمونه. اکای خوشبخت در اوچت اکای خوشبخت هم اکای بطرخونه اکای خوشبخت اکای خوشبخت رقم 15 خوله کدوم شو میگیری اکای اتش دیسا دیگه دونم میرن دالچی میش اکای بیوجو میبینی که وای خلاص زدی اکای خوشبخت رقم 15 500 ایوم میتونن 300 دیگه دونم میرن دالچی اکای فخردین 1500 دیگه دونم میرن دالچی اکای شکرچی همجا اکای شکرچی اکای شکرچی همجا میکافون شروع نه میره میکافون دالچی او میگیم گفت تمام رقم 21 رقم 2 و رقم 2 20 500 اگه تو در رقم 7 بود مکجون رقم 3 در رقم 1 رقم 3 31 رقم 4 21 5 10 رقم 6 22 رقم 7 21 رقم 3 اوشوا میرم رقم 4 ای او میگه شعر اینا او میگه گفت اون شعر فلان گفت اون حجبو جان کرده شعر اینا حجبو جان کرده نره درسی شوتاونه دوستان گونه کنه دوستانی مهربان گونه کنه در جهان به دوست بودن مشکل است مشکل آسان کنه کسان گونه کنه او میگه نره شعر اینا او میگه گفت اون حجبو جان کرده شعر فلان رقم 3 رقم 4 بریم این نکنون شعر فلان گو زنده باشین اتس کارتا 206 بچه 700 دیگه دونا کارتا دا اکایش کوچه 1300 دیگه دونا اکای خوشبخت انا 100 دیگه دونا اکای فخردین 1300 دیگه دونا شه فلان میره دالشی او میگه شعر دا رقمی 4 میکشه رقمی 4 31 ای او رقم 5 21 رقم 6 21 رقم 7 دا انا ها رقم 1 شپالانگو دا رقم 2 شرینا 20 رقم 3 اکای اتت کارتا رقم 3 شپالانگو 31 شپالانگو باراش 300 روبلی باراش 300 روبلی اکو بارا بدرویم شرینا باراش رقمی اناس 4 رقمی 3 اپر میریم اکای فخرین 26 جوش دا اکای فخرین 26 جوش دا میریم اکوی برادرو شپالانگو سویبو 715 جواب میتونه اکو کدوم نمیدونه پس بکنه شپالانگو اکوی برادرو اکوی کنار پس بکنه شپالانگو رقمی 715 دوباره خولی مونسه او شروع اینا رقمی 715 دوباره خولی اکای شکرچی رقمی 7 اکای شکرچی رقمی 7 15 دوباره خولی چانسومی واره 300 روبلی اکای خوشبخجون واره 300 روبلی میرین دارشی شروع اینا واره 300 روبلی 5 واره اکای خوشبخت رقم 5 اکای خوشبخت رقم 5 اکای خوشبخجون 500 و 100 روبلی داری 500 دیگه رقم کشه اینا اکای رمضان گیری تانشه پرانجون اکای رمضان گیری درو واره کسایی بوش میرین دارشی او اکای رمضان زیده و شیرپران گفت تمام اکای رمضان از دیگه پرکه او زنده و سربالا باشه نه زنده و سربالا باشه ما بشمون میپخه شده نه مگه میرین دارشی توتاونه دوستان رو گونه کنین او این زنده و سربالا و زنده و سربالا باشه هم اکسخ شده نه هم اکسخ شده این نه کنون شیطانگو این توتاونه دوستان رو گونه کنین درن دوستانی مهربان را گم نکنید ها لب لوشه تفشه فلانگو لب لوشه تفشه نه لب لو مگه میری شروع نه داشی
Akay Fakhri Şeypalanjo 700 geldim Akajon. Verin darşi. Akay Şkorçi Şeypalan 1300 1000 دیگه اونا. Akay Xushbaxt 500 که باید پارت Akajon Akay Xushbaxt جون 500 1000 پارت 500 دیگه Akay Xushbaxt اونا. Verin darşi. Akay Butulxon خالد Akay Xushbaxt Akay Afto Akay معروف Akay معلوم Akay Ramazan. Verin darşi. Lacı Akay Afto. بله اکه خوشبخت جون اصلا یک 5 دواره شیپالنجو اختار شدن یک 5 اختار میکافونه شیری نه میکافونه اکادو میکافونه کافون شما میکافونه هیچ که خطیش که پاپ دارم شیری نه اگه اسمی نه باشه میکافونه شیری نه اخمی کافون گاب نه اخم 5 11 اخمی 6 میکافون میگم بو میگم کی میره من نفهمم بخلو 5 60 5 هوش روزه شیپالنگو 5 هویا دیگه بوده نمیدونم اکن نمیشه چه هویا ده دو چورو که دو چور اکو بعد کافوندن دیگه نره شیپالنگو کافون خیلی میگه بریم هیچ که خطیش کنار شیپالنگو میریم رقم 6 رقم 6 20 رقم 7 11 رقم 1 12 رقم 2 10 رقم 3 20 رقم 4 21 شیپالنگو با بول رقم 4 او شواکای شوچی 11 12 10 20 او شواکای شوچی به رقم 5 او میگه رقم شوچی را ابی گفت که خاصا یاد رقم شوچی خاصا تا او شواکای شوچی شیپالنگو او شوا به دارسی اکای شوچی گپ تمام اکای شوچی از گپ تمام میشه نه گپ تمام اکای خوشبخت آبودی پلاتون رقم 5 اکای شیپالنجو من داشتی اکای شوی جنگل سلام علیکم خوش اومدی اکای خوشبخت آبودی پلاتون رقم 5 اکای من داشتی او زنده و سربلند باشه شیرین من داشت 14 رقم 5 اکای شکورچی اوشان میگیم اکای شکورچی او میگن شیرین او میگیم گپ تمام حجمو جان کرد اکای رسلان خوشون اکاجون نمیخواستی اکای رسلانجو حوزه اکاجون داوود شبرس شیپالان اتت کارت 600 دیگه نونا اکای شکورچی 2800 باشه 2600 دیگه نونا 1000 داشتی اکای خوشبخت 300 دیگه نونا اکای فخریجون 700 باشه 500 دیگه نونا میره دارچی دو چهار کیف دیگه اوخه فخریجون خیلی جواب دیگه چی باشه tak 5 ayman arasiga دو چوق 500 روبل هستن bu narsaga دو چوق اوکی اکتر فخری جواب نیست میره شیپالنگو رقم 5 شیرین 21 رقم 6 12 رقم 7 22 رقم 1 20 رقم 2 20 رقم 3 20 رقم 4 20 بول رقم 7 او شواکه رقم 1 او میگه شیپالنگو توگره اکش شورچی گپ تموم اکش شورچی گپ تموم از دیگه فرق میشه نه از دیگه فرق میرم دارت او میگه او اکش شوخی کرده تا شیپالنگو خاطر شوخی دورا میرم به جنگل دار شروع نه به جنگل دارتی هزار آمد اکو هزار آمد خیلی با نگیشتن کنم تاعت بولو اسپولی بود خش داریم من پروتو جواب نمیتیم بله اکه اتسکارت داوزی پراسوس اختن همه داون جوش شیپالنگو داوزی پراسوس همه اون جوش دار همزن اختن یک میل شده نه شیپالنگو همه داون بوزی پراسوس جوش شده نه
بین دارچین گپ تموم. اتلت کارت شیپالان 500 دیگر نمونه تویلر براکش کرچی 10,600 3000 او نمونه اکه خوشبخت 100 روبل نمونه اکه فخری 500 شیپالان 300 دیگر نمونه بین دار شیپالانگو رقمی 1 رقم 1 21 رقم 2 10 رقم 3 اتلت کارت سه ایتیا کجون شیپالانجو سه ایتیا که ایفی تپش ایفی کپوشی چی سه همون اول ایتیا کجون توز ایتیا شد نه بریم رقم 3 رقم 3 10 رقم 4 رقم 4 20 رقم 5 رقم 5 22 رقم 6 رقم 6 11 رقم 7 رقم 7 20 شیپالانگو bu رقم 5 akar o şamige ba bitizat من درس رقم 6 اینا هم اصلا برد ولی پیش نوی شیپالانگو برد ولی پیش نوی گپ تموم. من زنده و شیپالانگو زنده و سربرم باشیم ما باشوم فخر شیرو نه ما باشوم فخر ما باشوم فخر شیپالانگو او مگین اکر شویجو شیپالان او چدمه شوی جانگار ولیشی چیبان اوز او چدمه کوچیکا بشه اکر ما کوچیکا بشه گپ تموم میگه فقط من درس یاد دیگه گپ تموم. اتلت کارت 400 دیگر رقم 3 اکش کوچی 2800 اکه خوشبخت 100 دوشتاکه کارت 1500 دیگر نمونه اکه فخری 100 روبل دیگر نمونه میریم درس رقمی 6 رقمی 6 20 گام تکجون نشون تکجون رقمی 7 12 رقمی 1 10 رقمی 2 10 رقمی 3 22 رقمی 4 21 رقم 5 11 شیپالانگو bu رقم 3 اکه اتلت کارت o şamige من درس رقمی 4 او مگه جمعه لوبر شیپالانگو او شوا اکادونو خیلی نگفتن همین کارتای ناوی همین پلتفرم پاچ خیلی اکادونو محفول تون شد نشد که او ای جمعه بگردی لوبر دارشی ای همه سخت شده نه همه سخت شده گپ تموم که باشه از دیگه گپ سرمه که شیپالانگو رقمی انا 13 رقمی 4 میریم آخه که فهمی اخیر جوابونتون دیگران میبینم و بگم جوابونو میتونم میدین درشی هی اتلت کارت 400 دوشت 900 دیگر و کارت زد اکه شکوچی 2600 دیگر اکه خوشبخت 300 دیگر اکه فخری او اکه فخری او اکه فخری جو 100 دیگر میپرته شیپالانجو میدین درشی اکه فخری 100 دیگر میپرته رقمی 4 رقمی 4 21 رقم 5 رقم 5 22 رقم 6 اتلت کارت ناو کارت زد 900 روی bu karta da buzar şevaça 900 روبل داری رقم 6 رقم 6 20 رقم 7 رقم 7 10 رقم 1 رقم 1 20 رقم 2 رقم 2 21 رقم 3 رقم 3 شیپالانگو 10 bu رقم 5 o şaşırıyor ne رقم 6 اتلت کارت 900 دوست تکجون اینو bu karta که فقط بودن 800 دونه برن داشتی اتلت کارت ایفیل کافه باقی ایفیل پیش شیپالانگو کام اکادون ما اتلت کارت ایفیل پیش شیپالانگو میگیم بریم همه کتاقشون شده نه شیپالانگو زنده و سربالان باشیم میریم بجنگیم شیپالانگو بجنگیم گپ تموم شده نه گپ تموم هجوم جان کرد شیپالانگو هجوم جان کرد توتا اونین دوستا و گونت رقم 5 میرم رقمی 6 اکر فخرینجو ادمی رکتا چا اکر فخرینجو ادمی رکتا چا من درسی اتلت کارت 800 دیگر نمونه اکرش کورچی 2600 2400 دیگر نمونه
Akay Xushbaxt karta azad 700 دیگر نمونه. Akay Fakhri Jon 700 دیگر اون 1000 اون شیپالا بریم دارش. گپ تمام. Akay Fakhri Jon گپ تمام حاجی جان خود بگن رقم شه. شش 20 هم اکثر شون شیپالانگو رقم 7 11 ما بوننجون سرجنم فخری رقم 1 10 رقم 2 20 رقم 3 11 رقم 4 21 رقم 5 12 آنها 21 این که جمعش میکنیم حکو بارم بدرویم شیپالانگو بارا اکادیمو بارا شد ستاروبلی بارا شد رقم 6 رقم 4 بارا بدرو اکادیمو Akay Fakhri'nin duru vardı. Mene şepalango. Akay Fakhri rakami 2. Akoy baradru marhama şepalango. Akay şkoçi rakami 7. Akay şkoçi rakami 7. Mene soybu yak 5. Yak 5 soyboş. Atez karta. Akay mav rakami 5. Tamam akay mav na dura metrişe bacha. Atez karta rakami 3. Baradru yak 5 bara. Akay Xushbaxt yak 5 me duru verin. Akay Xushbaxt rakami 5. رقم میشه اتت کارت جواب میشه پران مسلمان که سلام علیکم دکتر خوش اومدید میریم اکای اتت کارت جواب میشه نه جواب میتیم نباشد اکای معروف میتونید نباشد اکای معروف میتونید جنگا اون میگه شید پرانگو دب تمام هم اکثر شما شده نه هم اکثر شما دید توتا دوستان گفتید اتت کارت افیرا پیش میشه پران تمام اکای معروف نباشد اصلا نمیشه پران جو نباشد اصلا نمیشه گپ تمام من دارشی رقمی 6 نشون داد رقمی 7 بریم مسلمان که پلاکت ناچش در مخول شد نشده من دارشی او میگه شروع نه او میگه گپ تمام اکای معروف رقمی 3 خیلی وقت دیر بعد جودو رقمی 3 اکای فخری 700 و 400 دیگر آنها اکای شکورچی رقمی 7 2100 دیگر آنها اکای خوشبخت 700 دیگر آنها میمونه اکای معروف 2700 است 2400 دیگر میشه بچه 2400 دیگر میری دارش او آنها گپ تمام میریم گپ تمام جواب تشه پلنگو بکفونیم هیچ که در اکای شوچی جواب نداد میریم رقمی 7 اکای شوچی اکای فخری جواب نداد میکفونیم شه پلنگو رقمی 7 20 اکای خوشبخت جون بعد کفونه شه پلنگو نگو کی میره باشه نه اکای میکفونه از کارتو هوش شه پلنگ میریم رقمی 1 12 رقمی 2 20 رقمی 3 اکای معروف رقمی 3 22 رقمی 4 20 رقمی 5 22 آنها رقمی 6 10 22 اکون صدی براش دار براش رقمی 2 رقمی 5 میریم 2 5 صدی برا شیر پالانگو صدی برا اکوی برا درو هیچ کنه سر باین هیچ کنه باشه باین کسمه کشمگنی باین 2 5 یه روزی باشن صدی تقسیمشو میکنم اکای فخری رقم 6 درو میریم اکای فخری رقم 6 درو وارده 7 1 2 4 نمیدونیم یا اکای فخری درو و تمام میره دارشی یا اکای 2 4 اوه اکای شکوچی رقمی 2 رقمی 4 درو وارده میره دارشی 2 4 کی درو را 2 4 کی درو را یک هفت خولیمون شیر پالانگو دوباره یک هفت مخوره شیری نه
давараи 900 рақами 1 муҳ хӯрда ширинар аву мегем меши палангу давараи рақами 1 муҳ хӯрда давараи 900 рубла гап тамом ши палангу давараи 900 рубла рақами 1 муҳ хӯрда берем далчи се мегирам ада чӣ мегирам берем ши палангу рақами 1 хӯрда ши палангу давараи 900 рақами 1 хӯрда набошад кашиданаш гирем ши палангу пас акай фахришаш пас кадай акай шикорчӣ рақами 6 пас кард хатаби 1 карта будурӯ акай шикорчӣ ҷавоб метаҳем ҳеҷ кадромагӣ нест ахир 2 карта медурӯрӣ салом акай маҳмадшариф вараи 900 медурӣ ака берем барои чӣ мусулман кардам берем вараи 900 ши палангу 2-4 тамом акай хушбахт мегам 2-4 акай шикорчӣ аву мегем о акай хушбахтон ши палангу ҳамин одам ду рақам дорагем агам ягон рақам хатами ака сарф мекунем пакриватиш кино ака берем далши акай хушбахт ма чӣ маҷбур мекунам ҳамин ака ду одам ду рақам дорад ба ҳамин ака гуфтесам ки ака ду рақам дорӣ ҳеҷ канеса набояд рақамта пас гуфтесам ша ҳамин маҷбуркунӣ ҳамин акай хушбахт ҳеҷ каке надорам агам ҳамин акай одам биён будурад ки ҳамин одам пакриват кард ту дар бозии истодагӣ шишагӣ и одам 1800 давара дурвариса ака магар ҳамин одам хатами будура вигирд шавашад ҳамин ака бере далши варака рақами 2 рақами 5 ду нишон дар рақами 5 меши палангу рақами 4 туриш берем 4 12 4 5 ана 2 3 4 5 2 3 4 5 2 3 1 2 3 4 5 6 7 8 9 1 2 3 4 5 6 7 8 9 берем далши акай шикорчӣ 2100 акаҷон 300 дигар нуна мерем вегириш 1800 ҷами 500 3200 оша кадом мезанам акай фарҳид 400 рубл шабача гап нест мерам ай рақами 4 кадом мезанам оша ши палангу 3200 рақами 4 22 рақами 5 12 рақами 2 10 рақами 3 10 бур рақами 4 акай шикорчӣ ошу шашена мондаи картон мана ау мегем ай рақами 6 ай рақами 5 тоид оша мегам акай шикорчира 3200 рубл атец карта эфирта пеш мегам 800 рубл гаши палан дори атец карта дар даст ман 800 рубл дори карта да буди рафтеца ау мегем мен шерена гап тамом ҳама киса чон шерена ҳама киса шомади гап нест чай карта бомара очала ки буд акай маъруф ҳамҷа акай маъруф берем акай маъруф ҳамҷа акай маъруф акай маъруф рақами ака бутун мегӣ шевача атец карта ана 700 дигар нуна акай шикорчӣ 300 дош акаҷон 3200 3700 3500 дигар берем далши 3200 3500 3300 дигар нуна берем далши акай хушбахт 5 яка пас кардем о мешакаҷон акай фахриддин 400 дош шепаланг 200 дигар нуна берем далши тамом акай маъруф шепаланг акай маъруф рақами 1 акаҷон ана дадаст ва 2000
402,300 دیگه مشکل نمیریم دالش او میگه شیر پالانگو او میگه گپ تمام از گپ سر کنیم اکه امین ده همینجا که امین ده دست و 200 رو داشتن که میریم دالش همه دا بود دوری همه دا پیش داری او میگه گپ تمام شیر پالانگو رقم 5 میلی رقم 5 10 رقم 6 20 رقم 7 22 رقم 1 20 رقم 2 12 رقم 3 11 رقم 4 او شو رقم 4 شیر پالانگا 3 تا 10 تا دیگه میریم دالش گپ تمام شیر پالانگو گپ تمام حجبو جان کارش شروع نه حجبو جان کارش از دیگه گپ ساکت شیر پالانگو از دیگه گپ ساکت بریم اکل خوشبخت شیر پالانگ پاختورا کجون زنده و سربالان و شیر پالانگو چورده رقم 5 میل او میگه شیر پالانگو رقم 4 میگه اوش شوا اتت کارت 600 دیگه نمونه اکلش کورچی 3700 دیگه نمونه اکل خوشبخت پاختورا کجون انا اکل معروف 2200 دیگه نمونه اکل فخرین او شیر پالانگ اکل خوشبخت پاختورا اکل خوشبخت اکل خوشبخت جواب میتونی شیر پالانگ پاختورا کجون جواب میتونی شیر نه نیستا که خوشبخت اکل معلوم همجایی اکل معلوم اکل معلوم دخل رقم دادیم اکل رمضان همجا اکل رمضان شیر پالانگ همجا اکل رمضان رقم 5 خولی مو شیر پالانگو اکو رقم 5 خولی اکل معلوم رقم 5 اکل اکا میریم دارشی اکل معروف رقم 1 5 اکل میریم دارشی اکل معروف همه 2100 دیگهش او میگه من شیر پالانگو رقم 5 رقم معروف ده شیر پالانگو رقم 5 20 رقم 6 11 رقم 7 20 رقم 1 20 رقم 2 11 رقم 3 12 با رقم 4 11 شیر پالانگو گپ تموم 20 11 هم میگیریم 20 11 هم میگیریم اینا میگیریم اکو 200 روبلی برا اکو 200 روبلی برا شیر پالانگو برا 200 روبلی میریم اکو برا رقم 5 رقم 7 رقم 1 همون میگه میری شیر پالانگو اکل اتز رقم 3 مدینه چا خوش اومدی مدینه چا میریم اکل شکوچی رقم تا نداری شکوچی رقم 4 نداری جواب میتونی شیر پالانگو برا 200 روبلی شد انا 2 4 2 6 برا خوله بفکرم گاب نیست اکل معروف رقم انا شاشه گیری تا اکل فخرجو خوش اومد خجون اکل شکوچی رقم 4 گیری تا مدینه چا رقم درا بتون تا مدینه چا رقم درا دوارا بتون تا برا 200 روبلی بعد این رقمو خوله 2 6 بزرگ میریم دارشی اتز کارت 600 رو بودو شیر پالانگو کار انا کار رقم 3 رو دیگه میریم رقم 2 خولیمو شیر پالانگو دواره 200 روبلا رقم 3 خولیمو رقم 2 خولیمو دواره 200 روبلا میریم دارشی 5 شون گاشاش میریم او میگیم گپ تمام شیر پالانگو لب گلیجا و شیرینا چور گرفتی 4 سویل داد سرجان 4 سویل داد میگم رقم درا بتمود 4 سویل داد رقم درا بتمود میگم دواره 200 روبلا
او برشه پلنگو گپ تموم. اکای معروجو بکنم دستان اگر داشته دوست شه بچه همین نگیره اکای در کانال جینس لطفاً در اومدن نگیره داخل مثلا معروف بگیرمش. بریم اکای 5 شده اکای 6 میاریم. این جواب نداری. بریم. اکای انا اتلت کارت 400 دیگه اونا اکای معروف ای دیگه جواب 6 ده اکای جواب بگی شکا جواب 1700 دیگه اونا 1100 شی اکای شکلچی 3500 روبل دیگه اونا. بریم داش میکافو 1200 روبل شو خدمت بشه پلنگو گپ تموم. اکای 6 22 اکای 7 20 اکای 1 12 اکای 2 10 اکای 3 22 اکای 4 10 اکای 5 20 شیر پلنگو بالا شد. شروع نه انا 600 روبل بالا. اکو بالا شد اکای انا 6 اکای 2 تو 3 600 روبل بالا. بعد دمیار سیلکا پارتمون شیر پلنگو دوم فرق کنم. یه سیلکا نپارتگیم دوم هم پروش تکبر. من شروع نه 600 روبل بالا. هیچ کار باید هر شما که شیر پلنگو جواب میتین شروع نه 600 روبل بالا. هیچ کار نداره جواب میتین. هیچ کار نداره جواب میتین. جواب میتین شیر نه اکادیون جواب میتین. هیچ کار نداره. من باید همین سه کافه کدو کافه کشم 6 نشون داره سه کشم کنید. بعد جز یک سیلکا شپاک کنون شیر پلنگو اکایش کوچی دو چهار درو آرداش میره درسی اکایش کوچی دو چهار درو آرداش شیر پلنگو دو چهار درو آرداش شروع نه اکامی دو چهار اکای معروف 5 درو آرداش گرم نیست دو چهار یک هفت خوریمون شیر پلنگو اکامی یک هفت خوریه شروع نه اکامی ایدو میکشیم اکامی یک هفت دوای 600 روبل خوریمون گرد. بعد دمی کن شیر پلنگو صبر میکنیم یا سیلکا شپاک میکنیم و دومه پایرو میکنیم در وزش شبی بدونم وزش نه بریم او گپ تمام شیر پلنگو گپ تمام از دیگه تا میکنیم شیر نه گپ تمام. دو چهار 5 6 دوباره بود بریم او 2400 باشه خدمه دونم ای بلد شکرمون 1 2 3 4 5 6 میریم دالشی شکلچی رقم 2 4 اکای معروف رقم 5 انا شکلچی سیونی 3500 شکا جون میمونه تا 2000 آها 3500 میشه 1200 او 2300 دیگه باشه بچه‌ها 2300 دیگه میریم اکای معروجو شیر پلنگ 1100 دیگه باشه جون میریم دالشی 5 دقیقه تصمیمی اوکی نگفتم میکافم اگر نک باشه میکافم شیر پلنگو رقم 2 اکای شکلچی او میگیم اکو یک کافون که میکافم شیر نه یک کافون که میکافونم ای او شیر پلنگو کی جوشه شیر نه یک کافون که خجونو میکافم شیر پلنگو کافون رقم 2 21 رقم 3 او 31 رقم 4 20 رقم 5 20 6 20 bu رقم 3 o şabakə şur akay ateş karta mulay karto benim raqam 4 au megin şerina ben dağılış o şabakə ateş karta megin 2400 o şabakə Ako mesin badam ya silka şapak کنم
ما امروز بخشش شرکت پاپرس ادامه خرید کشیدن بریم دارش او میگیم شوی پلنگو او میگیم یا که شش کنم اکه معروف دو چور خوله دو شش بریم دارشی اکه معروف رقم دو شش خوله شوی پلنگ بریم به جنگی مرد سیستم پاپرس ادامه بزرگ اکه معروف سه رقم میگی شوی پلنگ با سه رقم خط بوز میکنی بریم رقم 3000 رقم 4 میرین او شارگاه کارت او میگه شروع او میگه اکه داولابه رقم 6 خوله بتون اکه داولابه رقم 6 بریم دارشی یک دگاه 6 5 خوله ما یعنی میریم 6 5 گفتی گاب نیست بریم اتس کارتا 2400 400 800 1700 دیگه نمیشه پلان اکه شکورچی 2100 دیگه اونا اکه شباخ برو مدرب اکه معروف 2 5 اختا کجون اکه معروف رقم 2 رقم 5 دو رقمی انا یک تو یک دوخی یک دو اکه معروف رقم که 10 1100 900 دیگه نمیشه بچا میریم دارشی اکه فخری برو مدرب الکی شی پلنگو اکه دولت بیگ رقم 6 اکه دولت بیگ رقم 6 اکه جون جو دکت رو کشید ما اینجا یگو خاصی که کارتون رقم 5 خوله شروع نه رقم 5 مسلمان که خوله مسلمان که می سوال بتن سوال جواب میتونی مثلا نفهمید اکه معجون از کار مسلمان که میتونن اکه دولت بیگ جو راکت میکشه پلنجو او زنده باشه که جون ما راکت میکشه نه من نفهمیدم مسلمان که رقم میتونی بریم دال شیر پلنگو بریم دالش او میگیم بریم دال شیر پلنگو گپ تموم حجبو جان کرد رقم 5 خوله دوری او رقم 5 خوله اکه دولت بیگ راکت میکشه پلنگ رقم 6 نه میریم اکه معروف اول یک روز هم که کجا فعال کنه کجا ادامه بخیر من وحشی سیستم پاپیان دوشه پلنگ جون ساعت 3 خوله نیست بخیر 3 ادامه بزرگ او زنده باشه شی پلنگو زنده و سربلند باشین ما بشمو میفخیم شروع نه ما بشمو میفخیم 3 4 ادامه راکت کردن تموم اکه دولت بیگ 600 پاپ 500 دیگه شونه میریم دالچی 5 شیر پلنگو رقم 5 خوله او کسایی که شروع نه گپ تموم شیر پلنگو از یک هستن کجا جان کرد شیر پلنگو گپ تموم اکه معروف جون خود رقم دوری دا اکه اتس کارت بوده یا در رقم کنه میشوا میری اکه اتس کارت رقم 5 خود دا دور 700 دا دور 600 گد اونا میرین دارچی در رقم دیگه میشه سه رقم خطا کجا کارت ما برا خونیم او میگیم اکه رمضان جو کجا داد شی پلان رقم 4 دا رقم 5 بسیار رقم 6 تقدر رقم 6 دا میری رقم 7 20 رقم 1 20 رقم 2 22 رقم 3 22 او مسلمان که یگو من خیلی گفتم خیلی اومد گرد دگو سوال بدوخی میریم شیر پلنگو بالا شد رقم 2 رقم 3
Акай Рамазон на холи бу занг зад телефон намафи. Э бача ту ник та хали тасурат али шам харамайк. Ҷобин сурати харамегу на ёфта сабду. Акай маъруф рақам я. Акай Рамазон бу холи мешавад фақаҷон. Э ягон савол набуде берин. Шепаранго рақамои холи 7 6 5. Школчи рақами 7. Акай школчи рақами 7. Ако барда холи монда 7 6 5 4. Ана акай давлабек рақам даваронд акай давлабек 6 5 4 шепаранго ҷавоб метавӣ шерои на школчи рақами. Оя акай школчи рақами 4 таби акаҷон. Ку 5 соҳиби чӣ мегӯяд? Отец карта рақами 5 надорад акаҷон кадом надорад илтимос пас кунед шепаранго мо бузери хиҷлат накунем бикашон. 6 5 4 соҳибош ҷавоб метавем. О духи мусулман каби. 5 ай мусулман каби рафтем. Мусулман ка рақами 4 тоист. 4 айти. Школчи рақами 7 5. Ака дер ҷавоб дод. Мерим. 6 холи мон шепаранго. Акай Хуршед рақами 6. Акай Давлабек 6 даваронд акай Давлабек ҷавоб метавем акаҷон. Ау мусулман ка 300 рақам ки духтарҷон мерим дарши. Тамом. Ана акай Давлабек нагад ахтар метавем. Мерим дарши. Ау мегем бери 1800 шепаранго. Ҳамин акои ки илтимос дар хона даваронд дорем. Ака просто так бинависем барабара пас бинависем ягон ҷои зафаргӣ кадора. Мерим дарши ҳамо мегем. Гап тамом шепаранго гап тамом. Аз дигар гап сарфишавӣ на. ду бана нишода аз се шепаранго. Акай Хуршедҷон 6 айхтар каҷон акай Хуршед айхтар. Акай Хуршедҷон рақами 6 айхтар. Акай Хуршедҷон рақами 6 айхтар акита мекунем мерим дарши. Акай Маъруф 906 800 гадон акаҷон. Школчи 7 5 2106 500 гадон на. Мусулман ка ракета. Акай Хуршед рақами 6 ракета. Акай Давлабек шепаранҷон дар ки ҷоя акаҷон намедурӣ. Вараша фарод мекунем неси рақам даду дурафт акаҷони мо. Берин дарши. Мусулман ка акай рафт. Акай школчи акай хушбахт акай Хуршед ракета мекунем. ҳама кисар шояд шерои наи зиндаву сарбаланд бошем. Хонаобод бошем феълан Хонаобод. насиба 100 рубл гадон духтарҷон. Акай хушбахт ракета мекунем. Акай хушбахт ракета мекунем шери на. Ау мегем. Акай хушбахтро кушак ҷон. Не акай атас ни пила мепард ҷак кеса ки пила парк кана на вара кар кадем. Э кадом вара акай атас айба чам вара гузаштака. А вара ки на ошно на акаҷон. Акай хушбахт куҷо шуд акай хушбахт. Акай Хуршед ухтоид акай Хуршед. Хулавӣ хурвиди охи ном. Акай Хуршед куҷо шуд акаҷон. соҳиби рақами 6. Анем халис 3 та туз биён шепаранго 1 2 3. лабгаҷу. Акай Хуршедҷон ва чами дихта ба худо ҳаматон пеш ба акай Хуршед куҷо шуд акай Хуршед. 2 3 баракат 2 3 2 3. Акай Хуршед ама
Aka ateş kartı da kadon var ya, bana famlı şey paranca se uşaş var kadar. Aka خوشه ما aka ateş se uşaş var kadar. Tu kadon var de bakalım ona mı şey paran. Oz du se var kadar. Mene me kafam şey parango. Rakam ise akay ateş kartı rakam ise 20. Çok prinses çok ana Müslüman ka. Rakam çok 20. Pan akay şkorçi. Pan 20. rakam 6 20. rakam 7 22. rakam 1 22. rakam 7 20. 22. Ako mı sadruli var aşağı. Şey palango mı sadruli var ha. Akoy var adro mı sadruli var arkadaş şey palango. Varajonş ya şey palango varajonş ya rakami ana hafta rakami ya mı sadruli var ha. Ako mı sadruli var ha müdürün şey palango gap tamam. Hiç kanadra bence her çöme kaçıyor taksim etmişler ne var. Ateş kartı tamam ya aka efi tapeş ki şey palango efi tapeş ki şey palan. Şey palango mı sadruli var ha. Akay خوشه رقم 6 میگم درو. Akay خوشه رقم 6 رقم 235 akay ana ateş kartı ifira peş akay ateş kartı var da ne akay ateş kartı ateş kartı sarıbı var axı da dasma 2600 dori 2600 dori şey falan bu durun rakam ateşa yo ne cevap et bakacağım şey var ateş kartı rakam 3 benim 2 5 4 خالیمون şey falango da var ne sarıbla 2 5 4 خالیمون sama şansın akay mardı okta 600 ruble buna geçe falan benim daha şey همین هوا مردم دارن همین با کارتا خود دواره میرم دارشی او اکش کوچه میگه 5 درو اکش کوچه رقم 5 شکوچی 5 درو باشه پلنگو شکوچی 5 درو رقم 2 4 خوری موشه پلنگو 2 4 خوری مو 2 4 اکش معروف 2 4 خوری موشه پلنگ بین درش رقم 2 4 خوری مو اکش معروف دراگی دیگه 4 مو خوری مو اکای معروجون 300 دیگه رقم کشه پلنگ رقم 4 دواره نفردا خوری مو مسلمان کلمه داره مسلمان که بین درشی گپ تمام شه پلنگا رقم 2 4 خوری که اونا بشه گپ تمام رقم 4 توی رقم 4 خوری مو شه پلنگا رقم 4 رقم 4 خوری اشیرنا گپ تمام شه پلنگا چون ایش نداره میکشه شه پلنگا خیلی اجزا کشه رو خیلی اجزا کردیم اما رقم 7 نشون رقم 1 میریم رقم 4 خوری هیچ نداره باشه پلنگو رقم 4 دواره نه صدر خوری میریم اول میگم چه خزور کشی بچو رقم 4 نداره وارد میریم 4500 او شوا خدمت میزنم یک دو سه 4 خوری اکای خوشه شه پلنگ پول دو مکجون اوشته اکای انا اتس کارت 2600 شکجون میمونت 2700 دیگه بره دارشی اکای شکورچی رقم 5 اکای شکورچی رقم 5500 شکجون میمونت 600 روبل دیگه تو بله 500 600 روبل دیگه بره دارشی اکای معروف رقم 2 اکای معروف رقم 2 اکای معروف 300 دیگه رقم تکجون بره دارشی مسلمان همه جای مسلمان که
بشه پلنگو گپ تمام حجبو جان اکجانو اکه معروف هجدان میکنه سیستم پارت ماسلاسو کدان گیر تاکه معروف پارتنا اکه پارت میکنه شه پلنگو اکه معروف جان کجوشی شه پلنگ اکه معروف گپ تمام اکه معروف جان کجوشی شه نه اکه معروف کجوشی شه پلنگ اکو جوابت دو پنج صاحب جوابت شه پلنگو دو او اکه معروف نیست اکه معروف جان کجوشی اکه معروف باقی پر پارتیدا اکه معروف جان جوابت شه پلنگ اکه معروف جان خاطر اکه دو پامری اکه معروف 500 ما جان اکه معروف دو پنج خط یکسی میری اکه معروف میری اکه معروف 500 پاکتی شه پلنگ دستا دیگه دو شه نه نه گفت ازش هیچ که قطعیش کنم میرم میکفون شه پلنگو 4500 آشان هم لبون بوری میرم رقم یک رقم یک اکه معروف های او 23 رقم دیگه اکه معروف های 20 رقم 3 اتس کارتا 20 5 اکه اناشکورچی 22 6 اکه خورشید 21 7 اکه دا شه پلنگو بول رقمی یک اکر اوش شامگه شه پلنگ دال کی بوشی گازاوات مونده کارتو من ها میرم رقم 5 اکر معروف 4500 اوش شه پلنگ 4500 اوش شه دار بریم دارشی گپ تمام میگه بریم دارشی اوش اکر معروف شه پلنگ اوش شما هم اکثر چون شوی نه هم اکثر شما دین اون میگه شه پلنگو اون میگه گپ تمام گپ تمام لابگاری جابگاری لابگاری لو لابگاری جابگاری لابگاری بریم دارشی رقم 11 رقم دو میریم اکه معروف او میگه شه پلنگ اکه معروف گپ تمام اکه معروف گپ تمام شه پلنگو گپ تمام بریم دارشی گپ تمام تمام خواهد چند کور شامل کنم بود خدا نگهانتون بریم شه پلنگو او میگه اکه اتت کارت شه پلنگ یک تو دنبال سمی من خدا رقم پولی انا ها چی بود او میگه میره شه پلنگو اکه اتت کارت رقم 5 رقم 3 اکه 1700 شه 1500 دیگه اونا بریم دارشی اکه اشکورچی رقم 4 رقم 7 اکه اشکورچی رقم 4 رقم 7 600 400 دیگه اونا بریم دارشی اکه معروف رقم 1 رقم 2 4500 داشتی زدی توی 200 داشتی 4700 4500 میمونه بریم دارشی اکه دولابه رقم 6 500 داشتی 400 دیگه اونه بریم دارشی اما طبول بوریش پلنگو بریم دارشی او مگین اکه خوشبخت دا بودی پراسو داوش شبرنج اکه خوشبخت دا بودی پراسو اکه داوش شبرنج میشه پلنگ بس این مسلمان کمیجه میشه پلنگو دارشی گپ تمام رقم دو میکشن شونه هات لبول بوری همه کارتون بودی تا پرای ای زنده و سربالا موشه او میگه میریم رقم 2 20 او رقم 3 20 رقم 4 22 اد 20 گرز اکه معروجان بونه نیست مازی رقم میکنه جون رقم 5 21 رقم 6 11
رقم 7 11 رقم 1 او 31 یک کبارمانداش هیچ صوت شده من دارش رقم 3 و رقم توی او میگه شروع نه او میگه روز یک برآمد تا زنده باشه کجانو هم اکثر شو شروع نه هم اکثر شو مده سه برام اکه اتش زارانش شش پلان 31 زار من دارشی اکه اتش افیت اکه خفوه پیش من نفهمه که تو دکی جوی بخدو اتش کارت اکه دکی جوی افی من نمیدونم بخدو افی را پیش شی پلان مارانش دار شوهی جلیل و سلام آنه اکه جون شب 500 داشتی دمو افی هم تماشا کنم داشت گفتگی که اکه شوهی من پس میکنم پلش 500ش میمونه اکه جون شوی تو دبوزی نبودی اکه معروف در واتساپ بنویس اکه معروف در واتساپ بنویس باز در کتاب میکشه نه من دارش او هم اکساق شون شروع نه هم اکساق شونده گپ تمام شه پلانو گپ تمام اتت کارت 1500 1300 دیگه اونا شکورچی اکه 400 200 دیگه اونا اکه معروف 4500 میگن 4900 میمونه انا اکه دولت بیگ 300 دیگه اونا من دارش اکه اتت کارت بنویسم ما دیدم تمام اکه جون گپ نیست من شه پلانگو من اکه اتت کارت بنویسم اتت اکه شوینجو خولش هم مثل اکه اکه شوی جنگال بریم خولیش هم بگید اکه شوینجو خولیش ها گپ نیست اکه شوینجو خولیش ها گپ نیست اکه جونو نگو تا این پلاکت ناو شه پلنگو چی خیلی های معقول شد نتونی پیشه نه برای نویسی برای مکتوس اکه جونی ما اکه جونو جواب تا این پلاکت معقول تونشدگه یونه شه پلنگو اکه معروف 3000 شه پلنگ رفت تک 1900 دیگه دونا بریم دارشی او میگه بریم رقمی 2 رقمی 2 رقمی 2 دا رقمی 3 دا رقمی 4 11 رقمی 5 11 رقمی 6 دا رقمی 7 22 رقمی 1 20 شیپالانگو بو رقمی 7 او شبکه میگه من رقمی 1 او میگه شیپالانگو او میگیم گپ تموم شده نه گپ تموم زنده و سربالان باشه پلنگو زنده و سربالان باشه خودتان دوستان رو گمراه کشته لبگنی لبگنی لو لبگنی لو او اکه شوی جنگم شده زنده باشین رقم 7 رقم 5 پاس تمام شوی جنگل رقم 5 بگیری شوی جنگل رقم 5 بگیری تمام شوی جنگل رقم کسی بچه بعد یکی شوی نمیتین آشی بس شوی جنگل به کدات کدینی کی اکه رمضان همینجا اکه رمضان رقم 5 خود اکه رمضان فعلو بلوت را زان وقت تلفن تون باروشی بریم اکه رمضان رقم 5 خود بریم اتس کارتا 5 پاس کدی 1200 میمونه که جون بریم اکه شکورچی 200 کارتا داد انا 600 دیگه میمونه اکه معروف رقم یک 2700 دیگه میمونه اکه دولت بیگ 200 دیگه میمونه اکه رمضان رقم 5 خود داشتیم اکه رمضان رقم 5 خود میریم اکه رمضان
Akay Shoyinjon belki Akay Ramazan daha önce de şey falan John. Akay Ramazan همینجا da şey falan. Akay Ramazan rakete بکشه نه. بچه گپ تمام بچه گپ تمام. Akay Ramazan rakete بکشه نه. هم اقصاق شو شروع زیده و سلام هم Akay Ramazan پارت بوده دوم تمام. Akay Ramazan 500 پارت 400 دیگه شما. بریم دالشی. همه دا برد بوری. رقم 1 22 رقم 2 22 3 20 4 21 5 20 رقم 6 11 رقم 7 10 22 برای شیرپلنگو 300 روبلی برای شیرپلنگو هم اکساق شد شیرین رقم اوز برای که 300 روبلی میدونیم برای شیرپلنگو اکو برای رقم 1 رقم 2 میریم قبل Akay Ramazan برای دو شیرپلنگو برای بگذارم برو میریم شیرپلنگو برای شو Akay Shoyinjon میرسیم Akay Ramazan رقم 5 ندوره میتونیم سپاس تمام میریم Akay Shkorchi رقم 4 شد رو آردای میریم 7 ana 4 7 6 3 Akay Maruf رقم 3 گرفته میریم دارشی Akay Shohin رقم 7 6 خوله کدوم شو بتون Akay Shohin 7 6 خوله دوارا مراد تمام Akay Atec karta poli pasaka سپاس Akay Shohin 7 6 Atec karta poli pasaka جون 3 دیگه کازا Akay Shohin Akay Shohin رقم 6 7 خولی موشه پالانگو Atec karta mas 3 دیگه کازا گیون پولی پاس Akay Shohin 7 اشوی جنگل 7 خدد قابل تکجون قابل Akay Ramazan با دیوار سر خدد میریم دارشی او میگیم Akay شوی جنگل اکثر کشی پالان Akay برای شیطان Akay Shohin برای ستاربری شوی جنگل برای ستاربری میریم دارشی او میگیم گپ تمام بچه گپ تمام شوی جنگل میدونی رقم رقم دوارا ستاربری در رقم 7 7 4 خدمت میریم شوی جنگل میدونی Akay شوی جنگل جواب کشی پالانجون تمام Akay جان 300 رقم کشی میریم دارشی یک نشون رقم میده میشه پالانگو همه در بود بوری 1800 بود Akay Shohin برای کارتا نداری کارتا دورا شی پالانجون کارتا دورا میریم دارشی Atec karta خود دست من 1200 Akay جون Atec karta 1200 میریم دارشی Akay جان پاس بسید اونجا کارتا کشیدگیم Akay Shohin Atec karta جون کارتا دورا دیگه نمیشه دادم Akay جون میریم Akay Ramazan 100 دیگه اونا Akay Shkorchi 300 دیگه اونا Akay Maruf رقم 3400 دیگه اونا Akay شوی جنگل اکثر کنیم شکرچی Akay Ramazan شیپالانجون 200 دیگه اتو 100 دیگه Akay Shohin Akay Shkorchi 300 دیگه Akay Maruf 1000 Akay Maruf
1400 دیگر. اکی انا شوهی رقم 6 200 دیگر مکجون. انا رقم 7 اکی شوهی جانگال رقم 7 اکی ترفین. گاب نیست اکا گاب نیست. اکا پول دوما داگ بین دارچی او مشیم. زاکی سه باید بودی پافتو بوده گاب نیست اکا جون گاب نیست. مکافون شه پالانگو هیچ که خطیش که نرفت. مکافون شه پالانگو رقمی چند بار رقمی دو میرم. هفت چهار بیشتر. رقمی 2 31 3 22 4 21 5 20 6 20 7 10 1 20 bu رقم 2 o şarkı میگه رقم 3 şey پالانگو سه پاسپورت تا ما سه پاسپورت تا بودی پاسپورت من دارسی پاس کنه که کنم گابلت به جنگ وگانی او میگه şey پالانگو گاب تمام هجوم سه پاسپورت گابلت که اتش کارتا سه پاسپورت که şeyna من دارسی او میگه زنش هم رقم تو سگه من دارسی این نه تو میشه پالانگو اکر معروف او شاشه پالانگو من رقمی 2003 او زنده باشه اکر آمازون اکر اتس کارتا 1200 میمونه اکر شکرچی 100 دیگه میمونه اکر معروف 1400 داشتی 3200 3000 دیگه میمونه کجا اکر دولت بیگ رقم 6 100 دیگه میمونه اکر آمازون او میشه کجا من دالشی سه اکر اتس کارتا رقم 3 سویش گیت اگر رقم 3 11 رقم 4 20 رقم 5 11 رقم 6 20 رقم 7 10 رقم 1 10 رقم 2 بو بسیار بو رقم 2 او شاکر معروف دست که اوید نمیگوید که تو کی هستی شی پالانگو من دارچی گاب تمام هم اکساق شون شده نه این نه تو شده نه اکر معروجون بو من برگم تمام خود رکتا بکن نه نه تمام این اما میدونم الله هاف پاس گاب نیست خود اکر شویجون میسیم اکری انا اکری ما دو تا اکتیم اکر معروف 2000 روی خنشه بچه بیشه همون میگه شیپالانگو اکر آمازون همجا اکر آمازون شیپالانگ همجا اکر آمازون گاب تمام شیپالانگو گاب تمام اکر آمازون همجا اکر آمازون رقم 2000 رقم 3 میریم ها کسا شده ها اکر آمازون همجا اکر آمازون میره دار شیپالانگو اتت کارت رقم 3 اکجون 1000 دیگه اونا اکر شکوچی 7 پاس او میشه اکجون اکر معروف 3000 تا 1000 اونا میمونا 1400 دیگه کارت زا اکر دولت بیگ او اوشیم اکر رمضان همجا اکر رمضان اکر رمضان 600 پاس 4500 دیگه شونا میره دارشی شو اکر شوهین رقمی 7 میتون اکجون اکر شوهین رقمی 7 200 موندگی بود 100 دیگه اون اکجون میریم دارشی همه دا بور بوری شی پالانگو همه دا پیش روی همه دا بور بوری او میگه میره شی پالانگو گاب تمام گاب تمام رقمی 3 رقمی 3 33 رقمی 4 11
رقم 5 20 رقم 6 20 شیپارانگو رقم 7 20 او رقم 1 22 رقم 2 20 شیپارانگو bu رقم ساکی atlet kartala o şamı gibi ben dalçı au mekan şöyle au mekan gap tamam çorpas gel arkadaş koyuyor şey falan çok şoma şeyler zindan salamalı şaka akar Ramazan çor ayaktadır ben dalçı au mekan şöyle au mekan zindan başı şöyle rakam size rakam çor vereyim هم اکثر شما در کجا ما هم اکثر شما شد فرانگو از همین سه از همین چهار پنج دقیقه رمضان میرن دارشی گپ تمام شد فرانگو گپ تمام خود جان کرد گپ تمام اکه رمضان رو خراب بود کارت میکرد گیت کو اکه اتش کارت حضور انا 500 دیگه اونا اکه اشکالچی شما در کجا ما شد فرانگ اکه معروف حضور 200 اونا اکه دولت بگ نصف شد فرانگا اکه رمضان 4 5 شیپالان 300 دیگه اونا اکه شوهین او شیپالان شیرو رقم 6 مون خولیمون اکه دولت نیست شیپالانگو رقم 6 مون خولیمون او شیرو نه رقم 6 مون خولیمون گپ تموم شیپالانگو گپ تموم اکو رقم 6 مون خولی شیپالانگو نسخه خیلی میگه خون رفتیم اتش کردم بگی گپ نیست اتش کرد تازه 400 نشه بچه‌ها من داشت رقمی 4 رقمی 4 12 5 10 6 او 30 7 10 رقم 1 11 رقم 2 22 رقم 3 11 bu رقم 6 o şarkı میگم رقم 7 او میگن شیپالانگو او میگن اکثر اتش کارت o شیپالان o شاشه نه o شیچوا پر 5 گل جاب تکی انا رمضان سلطان شه بچه رفت تکجون اینو هول گلش میشه شیپالان هول گلش میشه یعنی درشی او به زنده و سربالان و شیپالانگو میره درشی تا توانید دوستان را گم نکن شیپالانگو دوستانی مهربان را گم نکن در جهان به دوست بودن مشکلات بریم اتش کارت 1800 اون کشه بچه در رقم دو کجا اکه معروف حضور دیگه اونا اکه رمضان انا شیپالان سال دیگه اونا اکه شوهی رقم 7 همینجا اکه شوهی رقم 7 اکه شوهی رقم 7 همینجا کجا اکه شوهی رقم 7 همینجا کجا اکه پافتولیو پاس کجا اکه پافتولیو پاس کجا ما جواب میتونی شیپالان جون اکه میگه اون سیلکن پارتون مقصد برام پیشینه خونون با سیلکن که بار پارتویم با همین خطوط سیلکن پارتوگی هستیم در 22 مو همین در 5 6 شدن پارتوگی من بریم اکایی معلوم کم طرف همینجا میکرم میپرتم وای دو اکایی معروف چه بردم کارتت زیرسی من دو کس وای دو رقمی 7 10 در چی بود اکایی معروف رقم 1 31 رقم 2 20 رقم 3 22 رقم 4 20 رقم 5 31 او
رقم 6 11 31 31 اکر شوین صد رو شه بچا صد رو من دار شیرنا وارا شه بچا صد رو بلی کوی وارا درو وارا شه رقم انا او اکا جون او دو رقم دوری کو مره شه پلنگو وارا شه وارا رقم یک de kasa buzdore gab نیست آخه بگو برگاز سرکه اخیز بدروه افهم مخزو بریم اکه سه درو واردن اکه معلوم رقم دارم دو رقم تا سه انا اکه رمضان تمام رقم دو اکه معروف بریم اکه معروف رقم دو اکه انا اتس کارت رقم سه اکه رمضان رقم چور شاشه کی بود شاشه اکه انا اتس کارت سه و شاش هفت خولیمون شه پلنگو شیرنا رقم هفت خولیمون اکادمون رقم هفت خولیمون شه پلنگو گپ تمام رقم هفت خولیمون من شیرنا رقمی یک دیشون رقم دو شیر پلنگو رقم هفت خولیمون دوباره او میگن شیرنا او میگن زنده باشه شه پلنگو زنده و سربلند باشین ما با شما میفهمیم شیرنا میگه میریم درشی هم اکسق شو شه پلنگو رقم هفت دوباره خولیمون شه پلنگ رقم هفت دوباره خولیمون اکای معروف رقم هفت گابرز اکای معروف رقم هفت شه پلنگ ایخده بریم دارشید بریم جنگیم دارشید اکای معروف درام درو وارده هفت هم درو وارده او زنده باشین یک نشون از این شه پلنگو او شما 1800 بود گپ تمام شه پلنگو حاجو جان کل گپ تمام انا ها اکای معروف او میگیم اکای رمضان جان او میگه شه پلنگو اکای معروف رقم دو رقم هفت اکای معروف رقم دو هفت اکا 1400 دیگه دونه شه پلنگ اتس کارت 1800 1200 میمونه اکای رمضان جان شه پلنگ جان اکای رمضان جان 200 دیگه شه بچا راکیسا شما کجای ما بریم دارشی بعد اکای معروف جان دوباره یک دو هفت اختا کجا دا بودی پراسر توی بودی که اکای رمضان جان جا کجا او میگه اکای رمضان 200 رو نگرسی شه پلنگ جان ای نار تو مشروع نار گپ تمام شه پلنگو گپ تمام حاجبو جان کدوست اکای رمضان جان کجا شه پلنگ جان اکای رمضان او میگیم اکای رمضان جان شه پلنگ اونجا اکای رمضان پول اکای او 1500 دیگه نره دارشی میکافون شه پلنگو کدو میزن او شما 1800 روبل میکافون رقم دو اکای رمضان اونجا شه پلنگ اکای رمضان جان ولک جان اوکی رقم دو ده رقم سه 21 رقم چهار اکای رمضان 20 5 اکای رمضان
20 6 اکای اتس کارتا 12 7 اکای معروف 10 1 اکای معروف او او شواکت سه توز اکای معروف او شاشه فلان او شوا سه رقم داشت سه توز او نشد او بود این خوب نشد این سه توز خوب نشد شیپاران او ما دو سال رو میوزارم من درش این قجل کریم اون هیچی دا اکای رمضان من روز ببرم شیپاران جان میون زنگ بزنم اکادون سوال یک چیز شیپارانگو پیری فکر در اکون ساختن فکر فاتو جاب نیست دام بوده دام تمرین پیشینه بخونیم شیپارانگو ما بوده دام تمرین تو اصلا دی به پیری رو بوده میکنیم الان کارتو تو میکشی سوکتو تو میکشی شیپارانگو میرم اکای اتت کارت شیپاران در واتساپ ما بولگو نویس اکای اتت کارت در واتساپ 60 برسیم بگم اتت کارت شیپارانجو انا ما بیو سازم بودم شیپارانجو باید پیشی کنی پیشینه بخونیم مثلا خزانه شوان نموزمو میمو بوده دام میکنیم اتت کارت هزار بمونه 36 اختار اکای معروف 400 2200 2400 2200 بمونه کجون یک ده اختار من داشی اکای رمضان 600 بمونه 45 دوازده اکای شومی نیست برش فلانگو اکای اتس کارت شی فلان در واسه التماس اکای بونه بگم اتس کارت این اکای رمضان نموش بدون اکای معروف همه دونم زان تو مثلا بدونیم بوزا دوام میتم او میگم خدون نگاون شی فلانگونو 10 میلیون پیری فقط 10 میلیون 15 20 میشه برای تورا کردن که پیشین 10 حرکت خدو نگاون ساکا جونو او میگم اکای اتس کارت التماس واسه بره ساکا جونو اکا جون اکای معروف جون شیپاران 400 داشتی گو 2000 زدی 2400 داشتی دو رقم زبوزه بدون 2200 موندگی های خدا نگهبان 2200 دو کارت زبوزه که معروف ایو میگه که معروف
Au, hava kısa şöyle palango gap tamam şey palango koybu can gap tamam. Şöyle az gap sana şey palango gap tamam. Ben daha hava kısa şöyle na. Au megim. Ben duruyorum ben can şey palango ben duruyorum ben can game. Akay Ramazan. Akay Ramazan akay çoğu akay punch. Şahsa donu dikkatle tabucuya. Au hava kısa şöyle akay şöyle au megim şöyle canga. Şöyle akay akay maruf akay akay de. 2200 karta da buzia verin dalış. Au! Akay atet karta akami seu akami şaş akay. Hazır şunu kartaş da buzia verin dalış. Ha folimon. Kumak ya koz hamazanım. Ve duran buza devam edeyim. Ama kısa şunu şey palango sen dobro pajalovat. Au sana akacağım. Akacağım ve duran olmaz akacağım. خب ateş kartı duruyor. خب. Ateş kartı. خب. او اکه اسپاکی سلام علیکم اکه رقمی هفت خولی اکه اسپاکی جو خشون شیپاران بچه چند قشی در کجوی کامناموش دی مقسیم جو موعد خفار اکه معروف تو بیمهش تگی بود رو مامد مخکه جون حالی چکا کنم بازی تا کارتو تاگانی پرتا چالی که بازی تا پیش برم یا نی ها بچه همین دوارت دور نشانه تو کارتا تمام تمام خیلی بود روز یک خود تا بود باید یک دو خود میرم اومدم خیلی در اومدم میگه اکه ایگو رقمی هفت تو تاگه جون گاونیز خب مکیمون اکه رمضان اکه رمضان سلام علیکم جو ده 11 حکجون انا نداره حکجونی ما آمده 10 11 نداره حکجون ما آمده خب حکجون میلی اکو میدونه ما اصلی که پدیدسا چه میکنم بچه ها بدوریم تو بچه ها درمادن ها تاکی چون ایست تو خاکه اکنم ولی اکه اتس کرد هسته و شاش ایخته حکجون یا اکم اتس اکه سلام علیکم ایگور جو هستم و گفتم هو حکجون اکه شوی جانگل اخی صاحب شد اکه دلیل میکشه پرانجون اکو ما سیلکه پدیدسا که ادامه جمع میکشه پرانجون بوده دوام میتیم اکه اتس کرد شیپان سویش ایخته اکه از پاکیجو رکتا میکشه شیپان اکه هفت شوی جانگل هم تو چوب علی تا ادامه میکیم هایون صاحب شنو تا من دارچی هم اکساق شما کدوم ما سیلکه پدیدسا که بوده دوام میتشه پرانگو بوده دوام میتیم گپ تاون هجو جان کنسه اکه شوی جانگل انو میسه رقم تو شی بچه چون میده تو مکه خولی شموز میتون شیر پران چی با نه گپ تاون هم اکساق شما شیرو نه هم اکساق شما دی او میگن شی پرانگو او میگن گپ تمام شی پران گپ تمام یک متک صبر نکنیم بوده سمتی ادامه بدورن گپ تمام شی پران گپ تمام هجو جان کنه دیگه گپ سر کنیم گپ تمام او اکه شوی جانگل تو چیز منسو دل میکنی هیچ نفهم واسطا
دلیل نکن بفهمیم چی کنه سری آقا جون صاحب رقم اومده صاحب رقم خیلی بچه کاورش علیش کرده که کنش نه کسی اوجا چی اومده شه پلان مخولش شد نشه بره دارشی هر روز ات هناوشید هر روز هم اکثر شون شه پلانگو هم اکثر شومده اکوم از سیلکا پلیس که آدم فرار کنم دویان سوزد اک سوز بده سوز اکجو میره هم اکثر شون صاحب رقم اونجا صاحب رقم او اکر رمضان اومده اکر معروف خگو کنبار اکر انا اکر اسمکی جو رقم که رقمی ها اکر اسمکی شیپان رقم که اکر اسمکی جون اکر بیروز 4 و 5 اختر کجون اکر بیروز اکر رمضان 4 و 5 اختر اکر بیروز جون دا او چبرس میده اکر بیروز جون دا او چبرس میشه بچا یک مدام برس اکر بیروز اکر اسمو شما اکر جون میریم اکر بیروز جون دا او چبرس اکر جون اکر اسمکی جو رقم که شیپان رقمی ها میریم اکر اسمکی رقمی ها او میگه شیپانگو اکر اسمو رقم خله شیپانگو صبر میکنه کجا میشه شده صبر میکنه او میگه میریم یا اثر میشه شیپانگو رق زبر خده قبل اکر بیروز جون قبل شیپانگو قبل تو دست دستمو قبل اکر اسمکی جو رقم که اکر اسمکی جو رقم که بوده دوام شیپان گپ تمام هولو جان کرد دوای رقم یک زده رقم دو میریم او میگیم اکر اسمکی 600 پرده 500 گشت اونا یا با رقمات رو میخون شیپانگو اکر رمضان 4 و 5 600 رقم اکر معلوم رقم که 2200 اکر اته 3 و 6 1000 دو رقم اکر اسمکی رقم یا 500 گشت اونا می هم صبور بوله شیپانگو هم اومد میکنه شیره نه با خدا می درآمدن یا کس همین کارتیکه نوارش کرد من تعریف نکرد رقم دو شیپانگو 20 رقم 3 اتس کارتا 20 رقم 4 20 رقم 5 22 رقم 6 22 رقم 7 20 رقم 1 21 شیپانگو 22 اکو وارا بدرویم شده نه وارا بدرویم چه صادر میدی یه مقصد خون مکجون اکم به جو وقت خون میشه بچه هم بریم وارا شیپانگو رقم 5 رقم 6 میریم اکوی وارا درو صاحب رقمو اکای معروف همجا اکای معروف رقم 7 صاحبش اکای اسمکی رقم 7 میریم اکای اسمکی رقم 7 اکای انا اتس کارت همه دور اکای رمضان رقم 4 اتس کارت رقم همه دوری سوارا اتس کارت رقم 3 اتس کارت رقم 3 یک دو صاحبش شیپان اکای معروف نباشید اکای انا بهروز میتون اکای بهروز هم مثلا نباشه شیپانگو اکای بهروز مثلا شده نه بریم دارشی اکای بهروز هست نباشه اخیر میتون وقتو اکای اوتومانجو بیاد چون نمیشه شیپانگو همه تون بیاد شیپانگو اکو وارا اکای بهروز مثلا اکای معروف نیست اکای معروف یا تمام اکای اسمکی مکسیجون خوش اومده میره دارشی شیپانگو 5 6 وارا رقم 6 میریم اکای بهروزون رقم 1 2 شیپان اخیر رقم میکنیم اکای دیشوجون اکای بهروز برای زنی کار میشه بچا جون اما اکای دو رقم زنی کار بگیم 3 و 4 6 نداشیم بریم اکای اسمکی شیپان گپ تمام 200 دیگه اونا اکای رمضان گپ تمام شیپان 300 دیگه اونا
انا اتت کارت رقم سه گپ تمام انا 700 گل اونا اکر بیرون رقم یک دو olmadı yapılır. Islak sesi. Hay! Verin. Mikrofon şey falan go رقمی 6 رقمی 6 11 7 akay aspaki رقمی 7 20 akay beyruz همینجا akay beyruz akay beyruz همینجا şey falan mikrofonum رقم تا این پا و دست پس خیمونه نگاه در بالش میمونه رقم 1 20 2 10 3 32 4 11 5 11 bu رقم 3 o şartet kart همه به رقم 4 همون میگه شفالانگو گپ تمام هم اکساق چون شروع نه گپ تمام شفالانگو گپ تمام حجبو جان خدوز گپ تمام به زنده باشین به دلشی خودتان دوستان رو گونه کنین اتت کارت او شاشه فلان به دلشی رقم 4 اکای بیروز همین جالب بس اکجام یا خود دیگه من سوی به رقم 1 2 بیاد داخل متفکر بیروز اکای بیروز جون میسن همینجا سوی به 1 جوابات داخل متفکر میکنم بریم اکای رمضان انا 100 دیگه اونا اکای معروف 2000 دیگه اونا اکای اتس کارتا خوشا 700 2500 2300 دیگه اونا اکای اسفکی رقم 7 اکای 100 دیگه اونا بریم دالشی میکروفون شفالانگو رقمی 4 رقمی 4 20 رقم 5 8 کن 21 رقمی 6 22 رقمی 7 20 رقمی 1 22 2 21 رقمی 3 22 شفالانگو 22 bu bağış şere nasıl sarımlı Akoy bana da bu bağış şefalانگو 300 ruble benevsin şefalانگو bağış Akıyoruz rakım bağış zannet kamyon dalşi Ako bağış rakam 1 rakam 2 ve soybu rakamı aval cevap etan ba dakikaya بیروز rakam etin soybu rakamı cevap etin akay asmaki akay rakam 5 rakam 2 3 4 half past galiba zakat cevap ve dalş soybu dalş şefalانگو soybu rakamı 2 3 4 5 soybu jat hatım bu doğru Akay اتت کارت رقم سلام akay اتت کارت hiç kanadır mı? Toba mi? 5 yak 5 yak bana eşaş yak akay Ramazan 4 5 akay Ramazan رقم 4 5 akay بیروز رقمی 2 رقمی 7 akay بیروز رقمی 2 رقمی 7 akay بیروز رقمی 2 رقمی 7 اتت کارت رقمی 3 اتت کارت رقمی 3 بریم دارشی akay بیروز 2 7 همه گیر akay بیروز جون 3 soru bişgiri akay اتت گیری تو کشه falan بریم دارشی 5 شون دو yaşam şu an بریم akay بیروز 2 7 همه گیر şey falan او مگین akay بیروز جون جواب تو 2 7 همه گیر akay جواب تو مگین بریم دارشی kartı sebun. Gavre zakar bölücün kartı sebun mesela. Gav tamam. Hama zabur gore 1080 o şakada mesela şey falan go. Gav tamam. Ina kajono yakta ina seta. Ina.
شیپالانگو گپ تمام رقم هفت بریم. یکم که چرا اکای رمضان شیپالانگ. وقت اکای رمضان رو پیش ایپری بود شیپالانگو پیش ایپری بود. چیز دارنجه بودم. من دارشی. یا کم می برادا اگر نباشه بود خیلی اکشون جو. من دارشی. تمام گپ نیست. اکای رمضان 500 هفته اوشتیم. اکای بیروز شیپالانگ انا 600 هفته اوشتیم. اتش کارتا 2300 2000 دیگه دونا. من دارشی. اکای شونجو گفته اگر اکای رمضان نباشه داخل اکای بیروز نباشه داخل میتونیم. اکا دانجا یک کفون میکنه کفون شیپالانگو یک کفون کنه کفون موش. کفون. هفت اکای بیروز. اکای رمضان تویید. اکای بیروزی. هفت اکای بیروز. اکای بیروز. یا او بگو. اکای بیروز یا او بگو. ترینکش کد اکا. میری رقم یک. 11. رقم 2. 20. 3. 21. 4. 12. 4 22 5. 20. 6. 10. او اکای بیروز میرقصه شیپالانگ او شوا. او گپ تمام شیپالانگو گپ تمام حجبو جان کدو. بره دارشی. او شوا شیپالانگ اکای بیروز او شاشه نه. بره دارشی. اکای رمضان جان پاستور اکای رمضان. بره دارشی. بره او شوا شیپالانگو او شوا. ها. چور پای نمیزن دیگه. نصف کنه هفته. او اکای همینجا شما شیپالانگو. اکای رمضان پاستور. اکای خوشبختی خیلی شیپالانگ کارسان که در کاسب ها. شما اکای خوشبختی همین شما هم کاسب شما شیپالانگو. او چیات هم مومن هستون. یکم آدم اکای رمضان 1800 رکجون. دیم آدم اکای شوی جنگل. سوم آدم اکای خوشبخت. چهارم آدم اکای امین. بره دارشی. اکای رمضان اکای بیروز اخی. اکای بیروز یکم آدم. همه اکای بیروز خاطر که رمضان فقط پرپسا میکنن. بریم. تمام. اکای رمضان جون اکتا بکنیم. اکای معروف. همجا اکای معروف. به ما اکای بگویم بچه کارخواه پیش بیانم یا پاس شنم. ما اکای از رمضان. چون یه نمیشه داخل رمضان میکنم. اکای بیروز دا. اتز کارت 2000 دوشه 1800 دیگر دون اکا جون. اما اکای اسفاکی او میشیم شیپالانگ. پس اکای بیروز همجا اکای بیروز. اکای بیروز شیپالانگ همجا اکا. اکای بیروز اخم یک بتمود. اکای بیروز اخم یک دیرا بتمود. اکای معروف 2000 دور اکا جون. بریم کنیم. اکای بیروز اخم یک دیرا بتمود اکا. ندیم. گرم نیست. شیپالانگو. اکای شو جنگ. برای بودی شده. اکای بیروز پول دیسا کنیم اکا جون 1800 دور شد. چند بریم. اکای رقم یک دو خورش شیپالانگو. اکای شو جنگل همجایی. گرم نیست اکا جون. شو جنگل رقم یک دو رقم دیرا. شو جنگل رقم دو. اکا رکتا بکنیم. اکای خوشبخت همجا اکای خوشبخت. اکای خوشبخت جون خوز اکا تو اکا جو. اکای خوشبخت جون رقم یک میگیر اکا.
رقم یک میگه که خوشبخت. اکر رمضان 500 300 دیگه شما. آه. اکر خوشبخت رقم یک. اکجا رقم میکنه فلان رقم میکنیم. بریم اکر خوشبخت جو اکی انشوی جنگل رقم میکنه بوزه دوام تشه فلانگو. رقم میکنه بوزه دوام تشه نه. شوی جنگل پول دوام شه فلان پول دوام 450. اکر خوشبخت اجازه میکنه بوزه میکنیم. اکر ایگرا بگی اکر عایشتی ما. نفهم اکر هنجوم بریم. اکر شوی جنگل 300 دیگر 450 بریم درچی. اکر خوشبخت جوشی اکر خوشبخت. اکر ایگرا بگی اکر عایشتی ما. دا اکر خوشبخت. و اکر هنجوم اکر اتیس انگار چه شدی توی اکر جون. او اکر اتیس با بوز کسی شه فلان. اکر خوشبخت پول شما 400 دیگر شما. بریم درچی همه تا برد گل شه فلانگو رفت. اکر خوشبخت جون پول دوام بریم رقم یک میکنیم. رقم یک 20. رقم دو 22. رقم سه 10. رقم چهار او اون شوا 13 5 22 6 21 7 11 کیلو میگه که بیروز سه برد اومدی او میگه میره درسی اکر بیروز میجمونه میگه او اکر رمضان شه من اوش شاشه نه اکر رمضان اوش برد اکر رمضان اوش شاگی میره هم اصلا بود شه فلانگو جاب تمام بگی دیگه او میگه خیلی کاله شه فلانگو لب یو میگه میره زنده و شپلانگو زنده و سربالان باشیم میره در شده اخیر 5 تو توانی دوستان رو گمتون ای دوستان اکر شوی جنگادون اسپرک کشی من است که جون اکر رمضان 300 و 700 دیگر اون که جون اکر شوی جنگال 200 دیگر اتس کارت 1600 دیگر اکر اساگی پافتوری بریم اکر خوشبخت 300 دیگر اونا اتس کارت اتس کارت اکر دیگه جون تو اکر اتس خوش نگه با اکر اون میشه با سایتش تو اکر اتس خوش نه نه اکر اساگی جون اکر کشه فلان جون چه راکت من شیرا بوده دوام تشه پالانگو او گپ تمام شه پالانگو حجبو جان کلوس بریم از خجون راکت که بوده من نمیکنه شه پالانگو اکه از خجون راکت که شه نه ای لبگری لبگری لو ما تیز کارتم اکن بیو اکه این هونجو شه پالانگ این خیلی که اکجون ما بگو با سایت کش بدرویا اولا اون اکه ما چی بگو اکه اون اکه ما بوز کردن چی بگم ما بریم اکه از خجون راکت کلام شه بچه برای کنوش بریم رقم 5 10 رقم 6 20 رقم 7 21 رقم 1 11 رقم 2 22 رقم 3 20 دو رقم 4 10 شه پالانگو بو رقم 2 او شه پالانگو میرم رقم 3 اکه اصلا جون پافتوش شه پالانگو رقم کشه نه او میگه میریم گپ تموم اکه اصلا جون رقم کشه نه
او میگیم شیر پلنگو او میگیم رقمی 2 در رقم 3 میریم او شانگل شوی جنگل ها آنه ها گپ تموم شیر پلنگو گپ تموم حاجبو جان که شیرونه گپ تموم میریم اکی رمزون شیر پلنگ 500 اونه جون شوی جنگل 200 700 دیگر با کارتات زد اتس کارت 1500 1300 دیگر اونا اکی این همه شیر پلنگ اکی اساکی رکت میکنیم اکی خوشبختون 200 دیگر اونا میریم دارشی اکی اساکی جون همجا اکی اساکی شیر پلنگ جواب شیر نه اکی اساکی جون جواب میتین یک کامل نموش کارش پاس میتین رقم 3 21 رقم 4 21 رقم 5 20 رقم 6 10 رقم 7 20 رقم 1 22 رقم 2 20 bu رقم اکی خوشبخت او شاشه پلنگ و رقم 2 اون میگه شروع نه گپ تمام خوجبو جان که شاشه پلنگو اکی اساکی همینجا اکی اساکی دسته شیر پلنگو رقم 7 مخوله در اکون ها بو نه 7 پافتو اکی اساکی جان رقم که شیر پلنگو اکی اساکی یک قدرت میری بو نه همینجا تایدن به فخر شیر پلنگو خیلی بیاخن چطوری بود خیلی میره درشی پنطرف میبینیم شکرجون میبینیم شیر پلنگو میبینیم گپ تمام میبینیم تمام اکی امازاده اوته 45 گلی کاش 2 گلی گپ نیست اون میگه شیر پلنگو اون میگه پاکتان دوستان رو گم نکنه شیر پلنگو دوستان مهربان رو گم نکنه هر جا که سفر داری قربانی سرگردم اون میگیم رقمی اکی همینجا دلدار خوشم اخجان رقمی یک زر رقمی 2 میریم اکی همینجا سلام علیکم شیر پلنگ میریم درشی کو بینیم 500 اکی اسمکی ما دوشه او میگیم گپ تموم اکی نماده پل اخجان اکی اسمکی نماده اکی رمضان شیر پلنگ ای بلی گلی ما فراموش میکنم اخجان اکی رمضان جون 300 بخو فراموش کنم 300 دیگر اونا شوی جنگل 600 دیگر اونا اتس کارت 1100 دیگر اونا اکی اساکی پول نماده شیر پلنگ جون اکی خوشبخت 200 کارت 700 دیگر اونا بره درشی اکی اساکی پول نماده شیر نه اخجان ما با شما میفخریم که پول تو نماده اخجان پول نماده شیر پلنگ اکی اساکی جون که جوش اخجان ما که جوش شیر پلنگ اکی ماست مقصود جون شیر پلنگو رقمی 7 خوله از شو اکی پول نپرتویا او جا خود رفاقی نماده شیر پلنگو رقمی 7 خوله شیر نه رقمی 7 خوله رقمی 7 خوله شیر پلنگو امید سعید گفته هفته بگی رفت اکی امید سعید رو برکت میکنیم میریم دارشی اکی امید سعید رو خوشون اخجان رقمی 7 اخیل اخجان و اکی خیلی اجرا کریم نماد کارتشا پاس کردیم میریم دارشی اکی امید سعید رو برکت میکنیم شیر پلنگ رقمی 7 اخجان رقم میکنیم بوزه دوام تشری نه او میگیم ما یا پدیل تقدام بیرون شیر پلنگو که نمیشه بخیریم دوام اینو بده اکی امید سعید رو برکت میکنیم شیر پلنگ
Akay Ömer Saidov raketa mekeşe falanca ama butlumu farklı raketa mekeşe ne? Gap tamam. Çok ben peri fakir peri unutmuşum. Akay Ömer Saidov şey falan raketa mekeşe ne? Akay yak tam mesela şey falango efira gap ki khinanisha. Aum megen şey falango akdai sual tamam khamil khalaye. Gol kamera bacha. Şey gol oxa kajo idov golş idov geç çoğuş idov digaş. Şey falango hafta soyuş ama toya kol parfex olma. Akay az fakir rakami haf 400 digar bemuna. Veli daha şey. O iş şamil hükümü bu var ploşun. Ne var rakami 2. Rakami 2. Bistiyak. Rakami 3. 20. Rakami 4. 20. Akay soyucu idov golş mikro. İdov geç çoğuş mikro. Rakami 5. 22. Rakami 6. 12. Rakami haf 11. Rakam yak 10. Şey parango bu rakam ana 5. Akam milyon soymuşsunuz gibi bana. Akam milyon. Akam milyon. Şey parango mezon ki khba diye kartara kesemekini. Par to akajon şey falan da o işte buna için bir şey ders kabul olur akajon ima. Nakul gol. Ya mes. Akam milyon. Badiye kan maqsad sun tafat akajon toz mekiya khudura şey parango. Oz miyo megi. Ya tamam rakam 15 rakam şart verin. Aum megen şey parango o şava. Yap tamam rakam 15 rakam şart verin. Akay asfagyo mo şuk jinse da khtaş da kema kadın khafar. Ne darshi. Aum megen şey parango yap tamam. O can kadın. Akay milyon akatanak akajon beso kholishra beso taşe bacha akam bine sultan. Akay ramazon karta 1700 digar nuna. Akay shoy janga 500 digar nuna. Akay ates karta 900 digar nuna. Akay asfaki 300 digar nuna. Akay ana khushbakh 600 digar nuna. Bene darshi. Aum megen rakam 6. Rakam 6. 20. Rakam ha 10. Tamam akay milyon dillo rakata bekeşe falan rakam yak 22. Rakam 2. 20. Rakam 3. 12. Rakam 4. Au 11. Rakam 5. 10. Şöyle parlango bu rakam yiyecek. Akar o şamaya akayı kuşbak tamam rakam 2. Yap tamam şey parlango yap tamam o can kan söyle na. Madina Johnny Mani, Oromi Johnny Mani, Madina Johnny Mani, Oromi Johnny Mani, Boma Bimoni. Ana. چیزها شی برای مدینه بود. مدینه جا رقم خالص اکید نه نباشه مگر البته من محمود جان دیتیم بریم. استغفر. رقم دو بریم. درا گلی که گار نیست. من مدینه جان من معروف جان دیتیم. اکر رمضان شیر پران 500 دیگر اونا. اکر شو 400 دیگر اونا. اتس کارت 700 دیگر اونا. اسپاکی اکجون 200 دیگر اونا. اکر خوشه شیر پران 500 دیگر اونا. من دارشی. انا ها دیدیم مدینه چه شیر ساکن کردم. من رقمی 2. رقمی 2. 22. رقمی 3. 21. رقمی 4. 21. کم اکثر خیلی پناهگاه رقمی 5. 10. رقمی 6. لابوگری 10. رقمی 7. 21. رقمی 1. 20. شی پناهگاه گپای گندن دیگه داشت شی پناهگاه 21. ورم دون شی پناهگاه شی پناهگاه این مدینه یانگاتون رو ایتالیا کنین جون کنگارد می آخرمو
میره که پلنگو برام بدوریم نوخو دان خالی کنا میره که پلنگو و 222 بود tamam arkadaşlar şöyle cangal agım tanımıyorsun şey falan. Rus mu gay? رقم 222 در şey پلنگو میرم رقم 3 او میگه şey پلنگو بخشش تا نوشیگید مدینه خطی توش مون داخل گیردم من کارته باتیدم کارته بالا گفتیم من درچی اولی ببینم اکه امیجون اکه امیجون برنامه یکو کسگرو که şey falan هم اکساق شما دین هم اکساق شما دین گپ تموم مدینه جون گپ تموم اکه اساک جون گپ تموم بله دبا 20000 اکه دبا 20000 من گپ تموم رقم 3 میشه falan گپ تموم تمام اکه رمضان کارتان نمارو دوشون میکنم میرم اینا کارتان نمارو دوشون پیش تو بگم گپ پیشم نشم میشه اکه رمضان اینا سوخان اکه تکه اکه شوی جنگل سه باشه یک بودن سه falan فهمیدو که یک دبا 20000 باشه من دارشی اوهو انا ها ایگور اسپاکی انا ها اکای همین به بچهای مدینه جون دختر سه یکم نره چه فلانگو رکنین شو ممکن اون ساعت دختر تمام اکای رمضان جون گفته اکای رمضان سه ساعت دیگه نمونه شوی جنگل انا 9 ساعت دیگه نمونه اتز کارتا انا 5 ساعت دیگه نمونه اسپاکی اکا ساعت دیگه نمونه اکای خوشه 4 ساعت دیگه نمونه من دارشی او اکای معروف او میگه شو اکا رقم 3 20 اکای معروف مثلا پاس کردم مثلا کو ای رقم 2000 اکای خوشبخت رقم 2000 اکای خوشبخت رقم خیلی رقم کاملی رقم 4 20 اکای خوشبخت میگم رقم 2000 شه پران رقم 5 10 رقم 6 20 رقم 7 20 رقم 1 22 رقم 2 انا 22 انا تو با برام دو شه پرانگو سفربلی برام اکو براش رقم انا 6 رقم 1 رقم 2 براش اکای رمضان رقم 4 رقم 5 اکای معلومات 2000 تا طرف مون جون من دارشی سویبو رقمو اتز کارت رقم 63 اتز کارت رقم 63 اکای اسفاکی رقم 7 سنان دو اکای اسفاکی نه دور در اکای انا سیوش بتن بودو دوا اکای خوشبخت جون چرا خطا تو شی پلان جون اکای خوشبخت چرا خطا تو کو گاز اکا سه درو وردم چی اتج کارت چوشی مایمرم دو اتج کارت اکای خوشبخت رقم 2000 میگم رقم خیلی رقم یک رقم یک برزه گکجون 200 دوش کارت در برزه بود 700 موندگی بود خب وجود هفته سکه 5 400 دیگه دو 40 تومن کجون همین رقم یک وقتی یک برزه اون میگیم اکای خوشبخت رقم خیلی رقم یک کجون رقم 2 اکای انا نموشای شوی جنگل اکای سوجون 300 رقم که شیفانه رقم 23 رقم 7 شده من دارشی گپ تمام اکای خوشبخت میگم رقم 2 اکجون اسپاکی اکای سیوش اکای شو جنگل میگم رقم خیلی رقم یک اکجون
یک دو اکه رقم دو میریم تمام. اکه رمضان شای پلان بافتم پول پافتی 800 پافت اکه جون ما انا میموتا 500 دیگر پرابینا 800 پافتی نه 1200 میشه نه 1200 میشه 500 دیگر بله 500 دیگر اکه موضوع خالص اکه جون اکه شوی جانگال رقم 12 اکه جون ولی دارشی رقم 12 800 نه 900 رقم 12 اتت کارتا 500 اکه اتت کارتا 100 دیگر اکه میشه فلان اکه سیوش رقمی ها اکه موضوع جداب میکنه اکه جون میشه فلان جون اکه سیوش 300 پاس او شدیم یا دست چوبان اتت کارت همجا که اتت کارتا اکه اتت کارت همجا که اتت کارتا الو اباکا قول بما قفو میکنه اکه جون تمام اکه جون بیوا از طرف گاز اکه گوش که اکه و از نکه تام ادام بوری گاز آبچ تمام میبینیم اکه کامرا اکه اکه نیروی بانک تمام تفایرو میشه بیما میبینیم اون سیستم ترا میبینیم اکه اتت کارت یک نوتا اکه میاد چه بینیم اکه اتت کارتا پول اکه جون اگه اکه جون او میشه یک اکه جونو هم پیش های رقم دو کدام رقم زد اکه جون ما بینیم یا برای بریم نه که فونو اکه خوشبخت انا خطا اکه جون حضور دومشه فلان بره داشی او میگه میکفونی اکه خوشبخت جون زن زدی اختار ما با اصحاب و بلا گانا زکا کلون اختار مات کن ما ترا بگو سیزن کلون اختار مات کن بریم انا اکه گوش شو اکه جونو رقم چور پاکه رمضان شیپالان 800 پاسی 300 اکه جون 1100 میشه اکه جون انا در رقم تمام اکه جون 500 دیگر اکه اتس کارت شیپالان رقم 36 اتس کارت اکه جون 100 پاس اکه جون اوشنین اکه سیوش اوشنین بریم دارش اکه جونو میکفون رقم 3 رقم 3 رقم 3 21 4 رقم 4 11 5 رقم 5 32 6 رقم 6 11 7 رقم 7 20 1 رقم 1 20 2 رقم 2 20 بو رقم 5 او شاکم رقم 6 رقم 5 که اکه رمضان جون اکه شو جنگل خود نستار بودو شیفانان جون
برین دارچی. سرچ گوگل. اکه اتت کار توز او یا کدوم گلی کدا شی فلان جون نمیشه شی فلان. راکت هم میکنه کدوم با گلش میکنه شی نه آیکون. اکه اتت کار تا آیکون گل میشه شی فلان جون آیکون. همه تو دبور بوله هم اکتاب شون شی نه دب تموم. انا رقم 15 رقم 6 میشه فلان گو. اکه رمضان جون اوش شی فلان. بریم. اکه رمضان شی فلان 500 کارتا 2300 میشه کدوم 2100 دیگر میمونه. اکه شوی جانگال انا 900 و کدوم 800 دیگر میمونه. اتت کارتا اکجو راکتا اکه اسپاکی 100 او انا میره دارش اکجون اکه شوا خزو دوش 900 دیگر میره دارشی. پولی میسته پس خوش رقم خوشبختا میشه رقم خوشبختا اکه خوشبخت رقم یکن اگر نیاز بسی اکه خوشبخت خزو دورا میرین اکه خوشبخت میمونش میسته میرین اتت کارتا پاستول اکه اتت کارتا اکه مجو صبر میکنه کجا میشه اکه معروف همینجا اکه معروف بریم اکه انا رمضان رقم 4 رقم 5 اکه 2100 اکجون 300 انا تویش 500 اکجون 2300 میشه 2300 دیگر پراینا اکه شو رقم 2 800 گل اکجون کارتا دبوجه میل دارشی اکه اسپاکی رقم 7 او شنگ اکجون میل دارشی اتت کارتا پاستوری تمام اکه همینجون دلدار همه تونجاش تموم توغلش میکنه اکجون میرین اکه معروف رقم 1 تعبیر رمتون اتت کارت همینجا که اتت کارتا ای اکه خوشبخت جون همین تو ما از هم بوده که جوش خطا شد گوش و کبود گذ همین خیلی بود $2 جون خطا شد شار نیست که تو بخید اکرا شار مون بکنی و نمیشه اکه اتت جون شیر پران نمیشه اکه جون رکتا میکنی اکه معروف هم اکه معروف رقم 1 شیر پران 2900 دیگر میمونه میریم دارشی اولی رقم دیگر میتون شیر پران گو صبر میکنه اکه اتت کارتا جون مایا برطور گولی کنه شیر پران اکه گوش کنی اکه معروف رقم 1 6 میتون تا اکه معروف هم کارتوی که دوازی بود کو 1800 اکه امین جون همینجا اکه امین جون یا همه اکه اتت کارتا اکه سوجوز او چه شیر پران جون اکه امین جون همینجا اکه امین او اکه امین رقم 3 اکه جون اکه امین رقم 3 500 پاوی 400 گن اونا بریم اکه سیوج جون دابوزی او چه دابنسون yakın odam hob gümenes vakit soğuş iş kanesi da uçuyor yakın odam kanesi vakit CEO vuş. O yakın odam vakit soğuş şey falan sabır mekrem meşe vahmaş. Au megen şey falan gap tamam. Vereyim. Rakami şaş. 11 rakami haf 11 rakami yak 20 rakami 2 20 Gables rakami 3 20 rakami 4 12 5 20 انا ها gap tamam gap tamam چیزا 20 20 20 20 این خبره بهتر شده 11 میگیم 11 میگیم 20 میگیم دو ساعت بالا شش فرانگو 20 20 20 بره دالشی اكو وراش شيرينا انا
رقمی 1 رقمی 2 رقمی 3 رقمی 5 اکی اسپاکی رقمی 7 تا در آوردای اکی اسپاکی رقمی 7 اکی معلوم رقمی 6 اکی معلوم رقمی 6 چورک یای اکی رمضان همینجا اکی رمضان اکی رمضان شد پلنگ همینجا اکی رمضان رقمی 4 خوری مون اکی رمضان نیستن او اکی رمضان رقمی 4 بگیریم اکی رمضان رقمی 4 بگیریم شد پلنگ اکی رمضان رقمی 4 گاب نیست میره ویریش 1000 رو شما یک نشون ده ایدن میریم گاب تمام شد پلنگو هم رقمی شما گیتن شد هم رقمی شما گیتن شد بچه میریم دارچی هم اتنا بود بولی شد هم اتنا بود بولی اکی عثمان رقمی 7 گیتن شد پلنگ میریم دارچی صحیح بوش گیری تفکر عثمان صحیح بوش من دارچی رقم یک زد نشون رقم دو میریم اون مگین شیر پلنگو اون مگین گپ تمام حجبو جان کرده گپ تمام اکی اسپاکی رقمی 7 شیر پلنگ انا 500 پاس شیر پلنگ او بدید 200 دیگه اس دیگه رو که ما اکی معروف رقمی 6 اکی 1800 شیر بچه 1000 انا 600 دیگه رو که ما نه داشتی اکی رمضان رقمی 4 اکی 2100 1900 دیگه رو نه داشتی اون مگین هایش میکنه شیر پلنگو رقمی 2 رقمی 2 20 رقمی 3 31 رقمی 4 11 رقمی 5 11 رقمی 6 10 رقمی 7 20 1 31 شیر پلنگو 500 روبلی با بالا شده اون مگه من شده نه 500 روبلی بالا کجنو رقمی 3 و رقمی 1 بالا کرده 3 نشون رقمی 4 میریم من شیر پلنگو 500 روبلی بالا تمام اکی سوش ندارم میتونم روز وقتی یا اودانشون بدون کو وارد پاس 7 پاس 2 پاس یا اودام اشون نداره در واردن میتونم اکی سوشا اکی رمضان اگه رقم تمام اکی معروف یا کس دور اودام تو مدور مخی خیلی نباشد همین یک سه دمه کشمگانی ولی دو ها اکی علی جو اودامو کشون نداره مالی سن شیر پلنجون اودامو کشون نداره مالی سن باید نمی نوخیا اودام تو نداره یا اودام تو مدور کارتون پرس میشه پلنگو یا اودام تو نداره یا کیای اکی معروف تقسیم شده یا اجرا میگن روز اکی سوشون اکی معروف باید اکی رمضان همینجا اکی رمضان اکی معروف باید هر تو تقسیم کنی و بکشون اکی معروف جواب میتونه شیر پلنگ اکی معروف جواب اکی سوش ندارم چخلی کم اکی سوشون یک اودام ندارم مالی سم یا افیوشون یا نیستن در افی اکی معروف 6 دلار میگه میریم دارشن اکی سیو یا اکی معروف رقمی 6 میریم اکو والاش در رقمی 1 رقمی 3 اکی معروف انا اکی معروف رقمی 6 دلار والا در 500 روبلا اکی سیوش 4 5 دلار اکی رمضان نیست اکی رمضان میریم اکی علی 2 7 دلار میریم اکی سیوش 4 5 اکی علی رقم 2 7
Akay Ali 1000 روی میکنیم. Akay سیاوش 1000 روی میکنیم. شیر پلنگو کادو میزنن از 3000 روبل اوش شیر پلنگو گپ تموم. باز نکردم. چند خب است که علی جون چند خب است که اون دیگه دادری مترو شیر پلنگو گوش را که بیش نمود. Akay سیاوش پول کمار. Akay سیاوش پول کمار شیر پلنگو. Akay علی جون میجوم شیر پلنگو میجوم Akay جون میجوم Akay علی جون نباشه بگو نه Akay جون درگان کسی گپ بتونی نباشه بکشیم بخوام 2 هفته نگیریم. سه نشونه از چون میشه پلنگو. یا علی که خطون بزرگ علی باشه ها نه. یا علی که خطون بزرگ علی باشه. اما علی که دامو کنه بزرگ همه که باشه میریم. Akay معروف رقم 6. Akay معروف رقم 6. Akay معروف ما 1100 دیگه شونا. Akay سیاوش اوش دیم. Akay علی به پارچه میکفونیم. Akay علی جان به پارچه میکفونیمش. 3000 روی اوش شیر پلنگو گپ تمام حجبو جان خداست. همه که سخت شون شیر پلنگو میرسیم صبر میکنیم هم بکفونیم. همه برایش بیزه بکنیم دیگه پارچه پولشم. این دیگه علی بودای. این دیگه علی بودای میریم. Akay علی ما ترى قطعه آدم که پیپتا شما در کجا یک بازیگر دیگه علی نام داره کجا بریم شما در کم میکفون شیر پلنگو رقم 4 Akay سلام Akay سلامو احمد اکجا هم رقم خوله شیر پلنگو میکفون کدوم میزن 3000 اوش شیر پلنگو رقم 4 رقم 4 10 5 رقم 5 22 6 رقم 6 21 7 Akay علی رقم 7 21 1 Akay معروف رقم 1 20 2 Akay علی رقم 2 22 3 Akay امین جون رقم 3 20 2 5 برای شیر پلنگو شیر در 2 5 برای می برای شیر پلنگو حکیم حضوری آنها شیر پلنگو برای رقم 5 رقم 2 یکیم حضوری اگه آدم هستن نباشه پایین هر تون میکشم تلفن بریم یکیم حضوری برای شیر پلنگو Akay معروف جواب میتون کاش کم دیر شد درد نیست Akay علی میگه که ما دارم کاش میریم 2 5 5 شما رقم 6 میگنی 6 شده ندارم تمام کنم یک سکوند Akay معروف جون رقم فهمید Akay معروف چند سو دارم Akay معروف خود 1100 رو بود رقم 1100 اگر رقم دو 400 میشه باشه شانس میکشیم Akay معروف اگر رقم حبض رو Akay معروف میرین دارشی او میگه شیر پلنگو Akay معروف که درا بگی Akay معروف 2 خیش دواره Akay معروف 2 5 خیش دواره شیر پلنگو 2 5 خیش دواره شوی جان آجان Akay مصاب کم وقت اومدی سر او وقت بازی بود رقم رو ولی گرا بچه سر بگی تمام میرین دارشی Akay معروف 400 دیگه شیر پلنگ رقم کجا هم اکثر شون شیر نه گپ تمام هجو جان کرد
акай маъруф 2-5 мегӯм хиш шепаланҷон давара каме шуд. акай маъруф 2-5 хиш давара шепаланҷон кадома гиру 3 4 6 7 1 4000 вик шеба 4000 шаша тамом мен зач рақами 6 шепаланҷон я бор дига мешун дига пас шуд акай маъруф 400 акай шеба 400 акай мекин мен дарши аун мага шепаланҷон 5 4 6 мекин шаша гиритум шаша акай акай маъруф 6 2 5 6 2 5 6 2 5 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 акай маъруф 400 шебача акай мекин вик 4000 мен дарши акай маъруф 400 мепартояд тамом акай алиҷон вақт пула партояд шепаланҷон бепула начаб кафониш акайҷон акай сиёвуш як камихали сета биёям акай сиёвуш як камихали биёя ина картинкаи ку инаҳа акай маъруф куҷош акай маъруф ҳай кас медон ош шава эрем акай маъруф куҷоши шепалан акай маъруф акай маъруф акай маъруф 400 рубл дига акайҷон мухтаҷ дакайс акай маъруф 400 рубл дига акай меки шепалан акай маъруф 400 рубл дига акайҷон ипак ман баҳо хунати зибирбанд акай маъруф ҷон охир акай ман ҳайш ки як масалан рақами 2 бизанам рақами 3 бизанам 400 ҳамон минус ки шумо розиен ина 2 бизанам 400 минус кунем 3 бизанам 5 бизанам 400 минус кунем ипахил чӯ қасис кисм партам варомо сӯзгаш бахил пеш айбе давунда демед баътури се карта ина беман вақият замзанам акай маъруф куҷо шуда акай маъруф шелпалан акай маъруф акай маъруф хушон акайҷоно биёз варак замон бахил акайҷон акай маъруф пардо ана акай маъруф пардо кер дафтамат 800 рубл партои 400 дига шумона кератон автомат аун меге мерин мо бо шумо мефахрем так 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 акай маъруф омади беварак зара бача ҳамонати акай маъруф шеф мега кератон автомат рақами 6 шепаланго 20 рақами 2 20 рақами 5 21 ау бур рақами 5 парвазо ба хай dik рақам мегем мондаи картҳо асали буд здесь берем дарш ош шава 4000 буд ана ки ана 1000 шуд аки али метем карта чапана бишуки бо барам замигам акай сиёвуш ош шава акай алида 1000 шаметен шепаланго акай алида 1000 шаметен 3000 шуд акай хиземуни акай саломхон ҳама соҳиб дар шепаланҷон акай аҳмадҷон рақамо ҳама пура шепалан рақамо ҳама пура акайҷони ман
بریم دانشی. رقم 15 رقم 6 میشه پلنگو. همه رقم‌ها در بازی پرستار پلان شده نه. صبر میکنیم شما صبر میکنیم پلنگو صبر میکنیم. بریم دانشی. اکی رمضان 1900 اکی انا شوی جنگل 700 دیگر نکردیم. اکی انا اسپاکی شباشه 200 دیگر اونا. اکی معروجون 800 بار 400 دیگر مونده بکردیم اون 200 رو دیگر. اکی همینجون شیپالان 300 دیگر. اکی سیاوش 3000 دلار کردیم. اکی سیاوش 3000 بریم. اکی علی رقمی دوازده بیلی 100 انا 1000 دلار کردیم. 1000 دلار سواد دلار کردیم. خودت حاضر کردیم خودت میگیم اون نیستا. من خیلی بازی پرسته ما دوام تشه پلنگو گپ تمام. رقم 6 رقم معروف. رقم 6 20. رقم 7 او در اویادو شهر اویا 3 تا بوچخالی. رقم 1 20. رقم 2 20. رقم 3 11. رقم 4 12. رقم 5 10. بور رقم 1 اوش میگه می رقم 2 رقم 7 رقم 1 میگه اوش کی اسفاکی او شیر پلنگو گپ تمام حجبو جان کردن گپ تمام. هم اکثر شو شیر پلنگو زیندال سربالان و شکجون ما میموشو میفخریم. درک گولی کنیم گابلز درک گول میکنیم. نه کنیم ما بوشو میفخریم شیر پلنگو ما بوشو میفخریم. اونا شو بود. بله 200 رو پدرکش کساکی اسفاکی جون 200 پدرکش رقم 2 لحظه رقم 1 میریم. 200 پدرکه داشته نه 200 پدرکه داره. 6 تا پدرکوی کی نوگی میخواد پدرکه اگه نمیوی. اکی رمضان 1500. اکی انا شیر 600. اکی اسفاکی 200 داشتی 800 زد بگیم 1000 میشن 900 دیگر نمونه میریم دارشی. اکی معروف او اکی امیجون انا 200 دیگر میریم دارشی. درک شو. رقم 1 10. رقم 2 12. رقم 3 21. رقم 4 20. رقم 5 11. رقم 6 20. رقم 7 20. شیر پلنگو بور رقم 3 او شاکه همینجا میگیم پراوینا 20 11 20 20 او رقم 3 میرم رقم 4 او میگیم شیر پلنگو او میگیم اکم جون اوش شیر پلنگ اوش بورد اکم اینجا اینا اوش شاکه شیر پلنگ گپ تموم. زنده و شیره زنده و سربلند باشین ما باشون میفخریم. ما باشون میفخریم رقمی 3 تا رقم 4 میریم. ایو میگیم در جون ساجلی ما باشون میفخریم. لبگلی جنبگلی لبگلی لو لبگلی جنبگلی لبگلی جنبگلی لبگلی جنبگلی لبگلی لو میریم درسی لو. اکی رمضان 1500 شکرجون 1300 دیگر اونا. اکی انا شوی جنگل 500 دیگر نمونه. اکی اسفاکی 800 دیگر نمونه. اکی معروف 700 اکی معروف. اکی همینجون 200 کارتازا 700 دیگر نمونه میریم دارچی. اکی معروف شیپلان 700 کجون. اکی معروف 700 کجون. اکی معروف شیپلان 700 اکی معروف. جواب تو اکی معروف جون. این میشه ما شروع کنیم. بفیرا اشکن ها برداشی. اکی معروف 700 اکی معروف. جواب تو اکی معروف. اکی سوش همینجا اکی سوش. اکی سوش همینجا که
لبگدی جا بگدی لبگدی لو یا خود برام تمام اکن علی جون باید همین خود نگو رقم خوله یا نه رقمی چو 12 صبر میکنه جون رقم 5 21 رقم 6 10 رقم 7 10 رقم 1 20 انا ها رقم 2 21 رقم 3 20 21 21 اینم بگیریم اینم بگیریم اینم بگیریم اینم بگیریم اینم بگیریم بالا ششه پلانگو رقم 1 6 دوباره خوله سویبش نیست میریم دارشی اکو بالا دو شه پلانگو رقم 5 رقم انا دو بالا کده پراوینا اکی از فکر رقم 7 اکی سوج رقم 1 6 اکی سوج رقم 1 6 میریم دارشی چور اکی رمضان همونجا اکی رمضان اکی معروف رقم شد رو وارده یک شهر اکی سیوش رقم 6 ریخته اکی معروف رقم 1 رو وارده اکی معروف رقم 1 بریم اکی همینجا رقم 3 اکی رمضان رقم 4 تناده اکی رمضان اکی معروف جون 300 اکی معروف یا خود تبودم 500 شه بچه اکی تمی که اکی رقم 1 6 ریخته دو دبوزی پراسو نبودی بریم اکی رمضان رقم 4 تا بگیم اکی رمضان نباشد اکی علی متموش او اکی رمضان گیری تای اکی علی جو هم رقمش نماشه بچه ها اکی سیو اکی رسیوش رقم 1 ریخته این رقمی انا 6 منشه پرانگه رقم 6 او نگیم اکی معروف اکی تمی که شیر نه اکی معروف ولی کدوم مثلا او شما اکی معروف شیر پران اکی تمی بکن شیر نه اکی رمضان 4 گیری تا کدوم رقم 4 ریخته شیر پران بریم دارشی او چند کرد ها اکی معروف دو رکت کلم بگیم شیر پران میره شیر نه یا تقسیم نه 3 تقسیم میریم دارشی شیر نه 5 شده رقم 6 میری اکی معروف جو رکت نکنی شیر نه اکی معروف اکی معروف خیلی همون باش مفتر میریم شیر پرانگو دوباره خوله رقم 1 میریم اولا میگه که اکی 33 رو تیموشه که این دو دوشا رقم 7 اکی اسواکی 500 دیگر به اونا اکی 33 رقم 6 وزرش ریخته کجون وزرش روز کام اکی بینیم وزرش را تو خشش 10700 میریم دارشی اکی معروف 300 دیگر اکی تمی که شیر پران اکی معروف 300 دیگر اکی تمی کنیم میریم دارشی اکی همینجون رقم 3 اکی همینجون 700 و 400 دیگر به اونا میریم دارشی اکی رمضان رقم 4 اکی رمضان 1300 و شکجون 1000 انا او بیمونا میریم دارشی اکی معروف همینجا اکی معروف اما اکی معروف بخدا جون تاگم اخجون جواب توی شیر پران 195 روی کدای دواره 300 رو درونگی bu timboli ana duk karşıma buradaki budum. Akay maruf hamca akay maruf. Akay maruf. Akay سیاوش. Akay maruf جو شیر پران خفنش جواب نمیده سیا کجون ما این 200 کیلو که تو خود کارتوب لا کجون کارت خود چابورد ما کجون انا 300 دیگه بود روی که جواب نمیده akay سیاوش رقم 1 اخر کجون 2400 اونا میره دارشی
Hamada burd bori, hamada peshari. Yo akay ma'ruf asiviyat istisay. Yo akay ma'ruf kol kata buza buza. Sisteme ve rakami shash. Kas mezon o shava. Rakami shash. 20. Rakami haf. 22. Rakami yak. 12. Rakami 2. 10. Anaha. Şurada bir. Rakami 3. 11. Rakami 4. 20. Rakami 5. 20. Bu rakami haf. Nakanet sami haf zoy unem hafta. Akay asbaki au kutul mekine merin şeroy nas. Kutul mekine merin. Akay ma'ruf 5 pas. Akay şoma 5 pas. 5 akay şoma nesan akay 40 pas nesan. Merin. Akay ali 5 بازی داره شیفالنگو 5 بازی داره اکای شما دا بازی نیست شیفالنگو اکای سیو شش اخدا کجون دا بازی پراسو میری دالشی اکای معروفه یک فیش خفای خالی هست میری دالش رقمی 1 اکای شما جون سلام علیکم اکای معروف همجا اکای معروف جواب میتن شیفالنگ اکای معروف یا او صبر پاستوری بو پاستور پاس بگو پاس کجون کارتا بتین براوا نباشه کارتا بتین براوا اکای رمضان 800 دیگه اونا اکای شوی جنگال 400 دیگه اونا اکای اسپاکی او 500 داشته 1800 1300 داشته 2000 دانا 200 دیگه اونا اکای معروف همجا اکای معروف نیستای اکای سیوش رقم 6 رقم 1 اکای 2400 داشته 2200 دیگه اونا اکای امین جون 400 داشته باشه 300 دیگه اونا من دارچی اکای سیوش شش اختار اوچاتو یا میخونم شیفالنگو اوچاتو یا بول میخونم یکم اوچات اکای علی دیم اوچات اکای شما باکای نوروز اکای نوروز جون شما کجون اکای دولت بگ بودن کجون اکای شما اکای نوروز اکای دولت بگ همه اکای بریم اکای معروف جون شما اکای معروف بریم دالشی اکای دولت بگ نیست چه بچه رقم 1 11 رقم 2 11 رقم 3 او سه گردنشکان رقم 4 20 رقم دولت بگ نیست کجون ما رقم 5 10 رقم 6 21 رقم 7 12 20 بول رقم 3 اوش همگی من رقم 4 اکای معروف یک 95 رو که به اوش نگیم شیفالنجون افیر خفای جواب پرسو جواب نمیده شیفالنجون بافتیم کو کلیسی انا افیر دانش کجونی ما یا اینترنت شیفالنج سر رقم میکنه دوستا اکای اسپاکی من اسم پوز رقم میکنم او نگه شلوی نه هم از سخت شما دی اکای اسپاکی من اسم پوز رقم میکنم پوز رقم میکنم بیشتر گپ تموم اکای سوش یک شش اختار من دارش موضوع در اخستار او میگین اکای علی جان اکو خودش اکو دام خیلی شری دا اکو دام خیلی برین دارشی بولشی الو اکای معروف جون داوره در اومدی کو اکا برین دارشی پیش او بودی ما دو کارت ترا بردم همه خبلا کا جون او بودی کارت ترا بردم فهمیلا کا جون یا سن الپاج رو پارت همه آشتیم داوره پول رقم تا دو جواب نه خپر زو که رقم تا پافتور میکی جواب نداد کا جون اینترنت بافکر اکای معروف بافکر اینترنت 300 ایفی کول کردن تا 300 کا جون ما یا کول کردیس چانسون نیامده که بخدو دادریت به بک آخرون است نه پنج پافته که میره شیپالانگو
акаи рамазон рақами 4-5 акаҷон 600 гадуна акаи ана шоҳи ҷангал шерпалан 300 гадуна акаи аспакӣ 2100 гадуна акаи сиёҳуш 2200 2000 мемона мен дарчи акаи амиҷон 300 картазар акаҷон 800 гадуна мен дарчи ау мегем ҳамада бурд бори шерпаланго ҳамада бурд бори боза медам ку ака аспакӣ гуфта яким ҳазур рикнам я кас медам охирон кай акаи давлатбек 1000 кайга 1000 мол акаи баҳроҷон хушомад акаи баҳрод оғои чабинас шерпалан ҷои холи ҳоли шерпаланҷон надорам агар бугид оғои чабинас ман акаи пулшон партум боза ба будам унум акаи пули дидаш рақами 4 23 рақами 5 20 ау ҳама киса хушомад рақами 6 11 рақами 7 шерпаланго 21 рақами 33 рақами 1 20 рақами 2 21 рақами 3 20 шерпаланго бу рақами 4 ошта мега шерона мем рақами 5 ау мега 33 да парта соат акаи чанд шуд мери охион бор партагиш 33 да наёмада ушку наёмада уш мери шерпаланго ау мега шерона ау мегем гап тамом ҳоҷибо ҷанг каз гап тамом мерем дарчи охияса нав пан мерем ака марафа зан чи хали пан ау мега шерпаланго ау мега гап тамом ду голи майли акаи шоҳиҷон гап тамом ҳама кисашон шерона ҳама кисаш шомадем акаи маъруф барта ба бар акаҷон мерем дарчи акаи маъруф мегӯй ки 500 рубл партутами ки акаҷон акаи маъруф мегӯй 500 рубл партам ҷа боби аст 95 рубл партагӣ акаи рамазон картаза акаҷон 1000 дигар намуна акаи ана шоҳи ҷангал 200 дигар намуна акаи аспакӣ 2100 акаҷон яким 1000 600 500 дигар намуна мерем дарчи акаи сиёҳуш 1800 дигар намуна акаи алиҷон акаи аминҷон 700 дигар намуна акаи маъруф шерпалан ҳамун аби чек ҳамада чанд сӯм рӯ як бор бит ба бимагу рақами 5 ау мегем 22 ау сета туз ошавака рақами 6 21 шояме шава рақами 7 11 рақами 1 20 рақами 2 10 рақами 3 12 рақами 4 хоки химир бурди рақами 5 ошава шерпалан мема рақами 6 ау мегем мери шерона гап тамом ау зиндаву сарбаланд бошед шерпаланго зиндаву сарбаланд бошед мо бо шумо мефахем шерпаланго гап тамом ҳама кисахшон шерона зинда бошед шерпаланго то тавонед дӯстонро гум накунед дӯстони меҳрубонро гум накунед дар ҷаҳон бедӯст будан мушкил аст мушкилотон шои касоро гум накунед шоҳи ҷангал мемасаки 5000 рақами 6 мерем 200 рубл падака дора акада 200 рубл падака дора акаи рамазон 1000 дошта 1600 акаҷон 200 рубл падака там акаҷон акаи шоҳи ҷангал 100 дигар намуна акаи аспакӣ 400 дигар намуна акаи сиёҳуш 1600 дигар намуна акаи амиҷон 600 дигар намуна мерем дарчи акаи рамазон карта азар акаҷон бо голиш кунем акаҷони ма рақами 6 дер кад акаҷон 20 карта кашаги шепана рақами 7 11 рақами 2 рақами 7 12 рақами 2 20 рақами 3 20 рақами 2 20 рақами 3 22 ау рақами 4 20 рақами 5 шепаланго гап тамом
گپ تمام 11 شیپالانگو حجبو جان کدم میگه بور رقم 3 او شاه شیپالانگو میبره رقم 4 اکر امیجون اون میگه 4 5 گلیشون گفتن گپ نیست رایجون ساجای لابگانی لو میگه تو انا ها شیشتا بدم تاگی تریدا تو لابگانی لو تو نبرو مادی اوار دی لابگانی لو انا ها هم اکثر شون اون میگه رقمی 3 رقمی 4 میشه پرانگو 4 5 گل میگن گپ تمام یک گل میمونه که گل میگه گل شیبان نمیکشی و دارچی اکر رمضان 1600 1400 اکر شو جانگا او اکجو نمود کارتا پول بود اکر اسپاکی شیپالان 300 دیگر اکر سیوش شیپالان 1400 اکر امیجون 1100 دیگر میشه باشه 600 کارتا و دارچی رقمی 4 20 رقم 5 12 رقم 6 30 او رقم 7 20 رقم 1 11 رقم 2 21 انها رقم 3 کلاگید 20 شیپالانگو بور رقم 6 اکر او شامگه میدارش رقمی 7 او میگیم گپ تمام شیپالانگو گپ تمام حجبو جان کرده شده نه Всем добро пожаловать, брат. Ау. Ми ҷангем шепаланго, ми ҷангем гап тамом. Эй дӯст биё ки ҳамдард шавем. 16 мили пахтун. Тамом. Акай шои ҷангал шепаланҷо ракета мекешед на. Акаҷо нима ракета мекунем бузда давом метем шепаланҷо. Ракета мекунем бузда давом метем. Мерем. Акай Рамазон гап байни шумо 1200 гардон. Акай шои ҷангал гап байни шумо ракета кун. Акай асаки гап байни шумо 200 дигар. Акай Маъруф акай Сиёвуш гап байни шумо 1800 дигар дон акаҷон. Акай Амиҷон гап байни шумо акаҷон 1000 дигар дон. Гап тамом. Акай Сиёҷат ҷои хоншам губра. Акай Баҳромҷон мешав акаҷон. мешава шепаланго мешава. Акай Баҳромҷон давоч намесун. Акай Маъруфҷон давоч намесун. Акай Маъруф. Акай Баҳром намесагем. Акай Баҳромам. Акай Сироҷиддинам намесагем. Кадаҷаб шуд акай Сироҷиддин. Шои ҷангал ракета мекунем шои ҷангал. Шои ҷангал 400 500 300 дигар шумо. Ома 400 500 300 дигар меша бачам мерам рақами 7. Ҳам аксар шуде. Рақами 7 21. Акай Маъруф диди 500 500 195 500 рақами 1 21. Рақами 2 22. Рақами 3 21. Рақами 4 20. Рақами 5 10. Рақами 6 11. Гап тамом. Сивяз заброн бачо, сивяз заброн, рақами 200 сивяз заброн шерена, сивяз заброн. Ема рақами 3. Ау мегем шепаланго гап тамом. Ҳоҷбо ҷан салуса шерена. Эй мард, ҳам аксар шон шерена, ҳам аксар шон. То тавонед дӯстонро гум накунед, дӯстони меҳрубонро гум накунед. Дар ҷаҳон бедӯст будан мушкил аст, дӯстони меҳрубонро гум накунед. Эй ҷабугади лу. Эй масадқашам дар духтари ҳамсоя ҷабугади лу. Ман шишта будам таги доми хонатон ҷабугади лу. Эй ҷабугади лу. Мен дарчи. Акай Рамазон гап байни шумо 1000. Акай Шоҳ гап байни шумо анахтаона 800 дигар. Шои ҷангал. Акай Аспаки гап байни шумо 100 рублей. Акай Сиёвуш гап байни шумо 1600. Акай Амиҷон гап байни махид даҳиш кана мегам 900 дигар дон. Мен дар шепаланго
گپ تمام و آخرین روزه دادم. الحمدلله خدا باشکر. رقم 3 22. رقم 4 20. رقم 5 30. او رقم 6 11. رقم 7 20. رقم 1 33. رقم 2 20. او bu رقم اکای سیاوش او شاشه falan milyon 5 شکست میدم رقم 2. او میگن شروع نه او میگن گپ تمام شه falan او گپ تمام حجبو جان کرده شروع نه زنده باشه falan گو زنده باشه. لبگدیدو پوتاولین دوستان رو گم نکنید فرانگو دوستان مهربان رو گم نکنید. دوستم بر پدرت نعلت بگیم رقم 2. رقم 1 اکای سیاوش بوده اکای سیاوش اوش شوا اکای رمضان 800 دیگر مکه جون اکای اناشوی جنگل 700 دیگر اونا اکای اسفاکی او میشیم اکای سیاوش 2000 میمونه اکای امین جون 800 روبل دیگر میمونه شیفالا بریم دارشیم. او میگن شروع نه رقم 2 رقم 2 20. رقم 3 رقم 3 12. رقم 4 رقم 4 31. او رقم 5 رقم 5 20. رقم 6 رقم 6 22. رقم 7 رقم 7 10. رقم 1 رقم 1 شیپالانگو 21. شروع نه bu رقم 4 اکر رمضان اوش میگن اکر رمضان جو شیپالانجو اوش شوا شیرنا بریم درس رقم 5. او میگن شروع نه او میگن گپ تمام شه پلنگو گپ تمام از یک گپ فهمیدن حجبو جان کرده خود تمام نمیگه دوستان رو گم نکنید. او ای نه تون شروع نه ای زنده و پرورند و خاناباد باشین توی مبارک بگیم بریم دارشید. رقم 14 رقم 5 شروع نه اینیم پریاش خطه میگه بریم ای زنده باشه اکه رمضان شیپلان 4 5 1280 شکرون کارتا زده کجون ما اکه شوی جنگل 600 دیگر ما اکه اسماکی پافتو اکه اسماکی بریم اکه سیاوش اکه سیاوش 6 یک کجون انا 1800 دیگر ما اکه امینجون رقم 3 شیپلان انا 700 دیگر ما بریم دارشی اکه اسماکی پافتوری اکای معروجو آخرام رو میگم 200 روبل پافیا کجون است 95 روبل داشه او اوش اگر کجون ما من گفت تیمبول کارتا پاس کنم کجون اکای اسماکی رکت هم کجون اوش دو کجون بریم دارشی او میگه گپ تموم. اکای اسماکی رکت هم کشه نه در کام صدقه اکای اسماکی رکت کم من بودا بودا میشه پرانجون من رقم 4 زدم رقم 5 میره الو رقم 5 22 الکس کجون رقم 6 20 رحمت کجون نشون کجون اکجون داداری بوزی میدونی اکجون او چمی خلیش ها بوزی میکنه اکجون ما رقم 7 20 11 او بودو اکجون او شده نمیتونه باشه بوزی اکجون رقم 2 22 رقم 3 خاکی خنک رقم 4 خاکی خنک شی پلنگو 22 کو اکوی برادر یک غیرت برا کنین بریم دارشی اکوی برادر برا میجنگه شی پلنگو برا 300 روبلی اکو برا دم جنگه برا 300 روبلا دکاو کاک سگدا 6 ادین بریم اکو برا رقمی انا
5 رقم 2 اکه سیاوش رقم 1 رقم 6 در آورده اکه اسپاکی کاک سگدا اکه اسپاکی رقم 7 در آورده اکه اسپاکی 400 داشت میگم وزیر 500 پارتگر میرین سویبو رقم 3 و 4 رقم 3 و 4 سویبوش اکه همینجا رقم 3 اکه علی جون شیپالان جون اکه رمضان رقم 4 همه درو اکه علی شیپالان همه رقم سویبوش درو اکه جون اکه علی جون صبر میکنین خوری شو اکه او شخصی شیپالان جون اکه او شخصی میرین دارشی اکه دولت میجون او می اکه دولت بخیر خود 1000 بود پارس اکه جون من که نه دولت میجون او میگه شیر نار زنده و چکه دولت بی گپ او اکه دولت بی گپ او هم اکه خوش اومدین ای دوستم بیا کی با تو مونی تخته که میرین دارشی ای زنده باشه او میگه شیپالانگو او میگه تو که او میگه تو که tamam arkadaşlar dağlarda kor boru siz hala dağda hoşuna gel. Ne dağışı? Şey falan o payını şuna rakam şaş verin. Hazır harsa o şarkı adını zayaka o şarkı Ali Jonar. Akay siyavuş gap tamam. Hazır harsa da şu gap tamam hazır dışarı memnun bir rakam dur vardı. Akay aspaki 400 sal diğer ona gap tamam. Akay amiljon 700 400 diğer ona gap tamam. Akay Ramazan hazır dışarı 80 anatoyuz 900 diğer ona gap tamam. همه در بود باید شیپالانگو 1800 روبل آش شما شروع نه تا توانید دوستان رو گونه یک خب آمیشه برید درش میکنید به کفای رقم 6 رقم 6 11 نمر 3 اکه اسپاکی 20 رقم 1 21 رقم 2 20 رقم 3 11 رقم 4 12 رقم 5 20 شیپالانگو bu رقم 1 رقم 21 زده او شاکه میگیم او میگیم правильно 20 11 12 20 او شوا اکه دولت بگو پیش اخیر اکه odam شیر نه رقم دمیریم او میگیم شروع نه او میگیم گپ تموم او خولای ازم ازن اونو دختر بامزن دختر پمه برن اونو تکیم پزن من چند سو دارم اکه شو جنگه خیلی 600 رو داری کارتر برام 500 دیگه دونا یعنی دارشی ای جانونا بهار شده تو کیمی آی گل دانه خدا دختر مردم ای خدا رقم 1 زن رقم 2 شروع نه او شوا اکه اسفاکی جون اکه اسفاکی جون اکه شوهی 600 داری کارتر دا بودون 700 500 نه یا پاس کنم اکه جون بره دارشی اکه رمضان شیپالان انا 700 دیگه اون اکه جون ما اکه شوی جنگا 600 داری اکه جون 600 داری правильно کارتر تا بدون 500 دیگه نمونه اکه اسفاکی او میشیم اکه ما اکه سیاوش 1200 1800 1000 2800 دیگه اکه علی امینجان 300 رو دیگه نمونه میره دارشی او میگن گپ تمام شیپالانگو رقم 2 میشون اکه شوی جنگل مو رقم 2 20 رقم 3 21 رقم 4 22 رقم 5 20 رقم 6 21 رقم 7 11 رقم 1 21 شیپالانگو bu رقم düşür o şamı bakaya ve رقم 4 okuyayım ve رقم 5 akay ana به رمضان جا o şaşıyor ha ne daha şey gap tamam şiپالانگو gap tamam hocam can kız gap tamam
7-70. Tamam Akay Asfakijon hareket kazan میگه شیپالانجون. زنده و سربلند باشه شیپالانجون، زنده و سربلند باشه. هر جا که سفر داری قربان سر نه رقمی 5. شعر هنر ما با شما میفخریم در اکاجان صدقه خوش آمدین خوش آمدین. بریم اکای رمضان شیپالانج اکاجان کارت زده که 1100 دیگر و 400 داشتی شوی جنگل 500 و 400 دیگر نمونه. اکای اسفاکی رکت اکای سیاوش 2800 و 2600 اکای امینجان 200 اکای انا اسفاکی جان 500 و 400 دیگر نمونه. هایش بکن شیپالانجو هایش بکن من اکای 5 اکای 5 31 اکای 6 22 اکای 7 11 اکای 1 10 اکای 2 22 اکای 3 10 اکای 4 10 شیپالانجو گپ تمام حجبو جان کسی اکای 5 10 و 31 او شامل من اکای 6 او میگن شیپالانجو اکای رمضان او شام میگیم نه زنده و شیپالانجو زنده و سربلند باشین. ما با شما میفخریم ما با شما میفخریم زنده باشین. پنج زن چون میاد 6 میاد شیپالانجو تمام گپ تمام. او میگه بریم او میگه اکای رمضان شیپالانج 1100 و 1500 دیگر نمونه. اکای شوی جنگل 300 دیگر نمونه. اکای اسفاکی 400 و شیپالانج 300 دیگر نمونه. اکای سیاوش میگه 2600 و میگه 2400 دیگر. اکای امینجان شیپالانج میمونه تقریبا 100 روبل دیگر. بریم درسی او میگه گلا داو تا کنیم اکای 6 خانه ساکنیم 6 10 7 11 1 20 اکای 2 12 اکای 3 21 اکای 4 11 اکای 5 20 11 20 11 اوش همگه رقم 3 اکای همینجا اکای همینجا اوش شیپالانج بریم رقم 4 لابرگالی شیپالانجو بریم درسی. زنده باشه شیرون زنده و سربلند باشه تو در این خانه مبارک شود. لابرگالی همه کتاس شده هایش بکنم اکای اسفاکی جان هایش کنیم شیپالانجو هایش کنیم دیو خودم که طرف پرسد بخوری سیمی شده زنده باشه. گپ تمام 3 تا رقم 4 میریم. این نمیتاریش خطی ادمه با شما میفخریم اکای امینجان اگه که اون 1300 روبل اکای امینجان گم اکای رمضان 1300 روبل دیگه اکای شوی جنگل 200 روبل دیگه اکای اسفاکی شیپالانج 200 روبل دیگه سیم خود میرم. اکای معروف شیپالانج اکای سیاوش شیپالانج 2200 دیگه اکای امینجان شیپالانج 100 شکایو کارت داده اکای اون 600 روبل کی چه Sono mega forte. چه میگه Allora, chi abbino cazzo mazza. خانه بیاد کمی دیشانه سمده بچه پارتون سومگا اما گاز بخطی بریم با دوزو شیپالانجو رقم 3 رقم 4 میریم. رقم 4 10 رقم 5 20 رقم 6 20 رقم 7 11 رقم 1 21 رقم 2 21 رقم 3 21
Ve bisyak. İreme gireyim. Akod sarbi var diyor konuşacak. Akay bağlanıyor, yagım odama da dolaşıyor falan diyor. Akay bağlanıyor, odama da dolaşıyor şey falan sabır metin. Tarakam satkam. Şey falan go varış rakam mekan rakam dön rakam çoğu. Ne rakam şey. Ne aydı. Kalk segde rakam şarj durumuna gel. Akay sevuş rakam şarj. Akay sakay rakam haf. Akay Ramazan tizdes bramul. Akay Ramazan. Pay çor soyuş. Akay Ramazan rakam çor rakam panç. Amu megan şey falan go gap tamam hoca can kasa şöyle gap tamam. Megan verin. Nar konuşuyor nar. Gül da böyle автомат şey falan var. Автомат ben falan tak. Gül da böyle traktör tır. Gül da böyle Mercedes aslında ne Allah ana memur korku kız Mercedes kalıyor. Au megan bak bu gül da böyle traktör Mercedes aslında. Ve o şan hazır dusarı kazanımız şey falan go. Enimi sof enimi tariyoş hati. Akay Ramazan şey falan çoğu panç. Akacon hazır sesal şakadon mesaj geldi buna. Akay asfaki şey falan. Ana o olmuş akacon. Akay sevuş kak segad de hazır digal buna. Benim davşi. Hama dabur bori hazır dusar o şamı kafam rakami d. Rakami d. 22. Rakami se 11. Rakami ço 20. Rakami pan ana rakami pan şey falan go 20. Rakami şaş 20. Rakami haf rakami da. Ana rakami yak şey falan go rakami yak 22. Şey falan go gap tamam. Hoca can karosa şey ne? 22. Benim heccamış mesele. Ana ki barajda şey ne ki bu şeyin 600 rubli. Akaconu varajda 600 rubli. Akaconu varajda rakami ana yak rakami de nişanı bu an semerim. Au mardu varajda 600 rubli half pass gab nes. Half pass. Böyle daha hiç kadar da şey parago. Akay Ali half. Akay Ali John. Taksi da. Akay sevuş. Rakami şaş. Akay Ali rakami half. Mene darşi. Çor pan pas. Rakami sen kaçıp pas yani. Akay Ali şaşta da bekliyor. Akay Akay Amicon. Şey parago rakami se çor pan xolim oluyorsan. Au. Mardum beruna rakam beruna maydon. Rakami se çor pan davarayı ana. Şaştadılar xolim oluyorsan. Au. Ki coşte var duru. Au megin. Akaconu da var. Se çor pan xolim ol. Kaç. Au. Mekaşe şey parago. Çıkam kendi var. Akay Ali varaş ana şaştalar şey parago rakam hafta daxil durvalagi ku. Ana se çor pan xolim ol. Se çor pan xolim ol şey parago. Rakamı pas kıran. Akay Amicon. Se çor pan davare 600 rubla xolim ol şeylo inar. Se çor pan davare 600 rubla xolim ol. Ne sen kızı? Hay namoşe bayram istek ana metası bayram istek ana sen kızı. Çor pan. Gap tamam. Hazır saat bu 600 durmadı. Hazır 800 sesler yazdı hazır saat. Akay Beyruz çor adı vardı. Yine Akay Beyruz durmadı. Tamam. Akay Beyruz akami çor. Benim Akay Beyruz'un çor adı durmadı. Se 5 xolimon 2200 saat. Vi 2400 vi giriş. Oly bu agar budura hesap migira. Sada kita. Akay Alijon çara kami dururi. Se haf. Ho akajon. Ho Akay Alijon 2 gar akşam şey bacha.
5 مخولیمون شیرپلنگو 5 مخولیمون اکه علیجان 200 دیگر کنیم 1002 رکنیم 200 دیگر کنیم میره داشت 5 مخولیمون 5 خولیمون اکه هیچ کنم میگیرم هم میره بگن اینجا نیچون دو شیرپلنگو تمام اکه بیروز تمام رقمه گیرتر اکه اکه سیوش گیرتر 5 شیرپلنگو 5 گیرتر بره درش اوه بریم اکه سیوش رقم 6 اکه سیوش رقم 6 2002 شکجون 1400 دیگر نمونه اکه علیجان رقم 7 رقم 3 اکه جان 200 دیگر رقم کنیم شیرپلنگ بره دالشی اکه بیرو رقم 4 رقم 5 اکه بیرو 4 5 1800 شکجون انا 600 دیگر اکه بیرو جون اکه بیرو 600 دیگر بره دالشی اکه علیجان جوشی برای که رقم 1 رقم 2 رقم 1 رقم 2 اکه سیوش رقم 6 درو اکه علی رقم 7 3 درو اکه بیرو 4 5 درو اکه بیرو شه بچا 600 دیگر اون اکه علی 200 دیگر اکه سیوش 1400 دیگر اون دالشی 3000 بیگش کدوم 3600 روی بیگش کدوم شوا او من کو اکه سیوش میگه علی میکروفون میپارته میکروفون میشه پلنجونو کس اندر او شوا گپ او از گپ سال میکنی اکه سیوجون یک تا سبب اکه علی جون درویا şey aspatti po porta Kaçlı pansa porta Aka Alijon Joshi ne ol ne mikrofon tamam vereyim Oli Aka Jono rakam 5 kaç yakın kasam ya şerinar tamam tuğriya Aka Aliya Puluş Omar Kafon Aka böyle kafon ka rakam sene kafon şey falango ya kafon mekem kafon rakam şey میکروفونی رقم 3 10 4 اکای بهروز 22 5 اکای بهروز 20 6 11 7 10 1 20 2 20 bu rakam 2 اکای بهروز آوش نمیگه 3600 تویست 3600 آوش هاشه پلنگو اوشه اکای بهروز اوشه میگه اوشه ولی اوش هاشه پلنگ اوش ها بره درشی 600 نفر گابنی 600 اکای شوی جنگل میتون اکای بهروز 3600 گوست 3600 اکای بهروز گاب زخم دو 600 میتون اون دیگه میره به جنگل درشی پلنگو به جنگل درشی اکای اصلا پول دو ماشه پلنگو 500 دومار بره درشی رقم 5 میشه بچو او میگه هم در بازی پراتو تا جوش شه پلنگو در بازی پراتو میگه رقم خالی وجود شده نیست من درش گپ تمام اکای رمضان اکای بهروز شه پلنگ در اصل 3600 و جو 600 گرفتی 600 گرفت و کمیتی من درشی اکای رمضان 700 اونا شوی جنگل 200 شکجو کارتای 600 دو دکتر نشو 800 700 دیگه اونا اکه اناناس فاکی 500 پارچه 400 دیگر نمونه اکه سیوش شیپالان 1300 1400 1200 دیگر نمونه اکه امینجوز 500 رو دیگر نمونه من داشتی او مگه می رحمت شد
چی گپ شده اکه همینجا هیچی برام در نیست اکه خود 500 بگذار کارت دوازی همه رقم 5 اکه جو که همینجا رقم 5 11 رقم 6 20 رقم 7 20 رقم 1 او 33 رقم 2 10 رقم 3 21 رقم 4 20 چه پالانگو بور رقمی یک او شوا میرم رقمی یک رقمی دو میرم انا نموش چای حالا که انا سیاوش شده اونا تا او برمیده دعوارا هیچ شد بالا من بود هم اکساق شما از ایشه پالانگو ای زنده و سربالا باشی شده نه زنده و دو گولیش گاوی داره ایزور شده کشه شه پالانگو داره ایزور چه شده کشه شده ایزور چه شده کشه داره بله خیلی داره ایزور شده کشه میرم دعوالش به ایزور شده خود اونه میسا بله شه پالانگو اکی رمزون شه پالان 500 دیگه دونه اکی انا شوی جانگار 600 دیگه دونه اکی اسواکی شه پالان 300 دیگه دونه که جون اکی معروف شیاک شه پالان انا اکی معروف اکی سیاوش رقمش شیاک 1200 1600 دیگه دونه اکی همینجا 500 400 دیگه دونه هر هم تو بود بورش پالانگو میره دال شه رقمی 2 رقمی 2 20 رقمی 3 20 رقمی 4 31 ای او رقم 5 10 رقم 6 20 رقم 7 21 رقم 1 20 شه پالانگو بو رقم 4 او شاکم میگم رقم 5 ای او میگه شیرو اینا او گپ تموم شه پالانگو گپ تموم از گپ سال شیرو اینا گپ تموم از گپ سال شه پالانگو حجبو جان کدو شیرو اینا حجبو جان کدو دوستان باشد گیره دستی دوست ای در پریشانی و در درماندگی انا دوستان تو بهترین انسان هستی بر پدرت لعنت بره شه پالانگو رقم ای لبگلی لوشه تگو اکی رمزون شه پالان 900 دیگه دونه 500 کارتا زد شوی جانگار 500 دیگه دونه اکی اسپاکی شه پالان 200 رول دیگه دونه اکی سیاوش شه پالان 1600 اکی 1400 دیگه دونه اکی امیجو شه پالان 300 روبل دیگه دونه میره دارشی اکی دیشو جون سلام علیکم خوشون اکی جون رقم 5 او میگیم 10 رقم 6 20 شکری خدا اکی جون رقم 6 10 رقم 7 22 الحمدلله اکی جون خود اکی دیشو جون رقم 1 20 رقم 2 21 رقم 3 10 رقم 4 22 اکو برام بدون 300 روبلی اکی دیشو جون در واتساپ خدمت نمیشه که چه همون در اکی جون در واتساپ خدمت نمیشه اکی جون من دارشی هول اکی جون صبر بکنید رقم دو تا کنیم واسه پارو شده میره روز اوچا کارت دیسی اودام ایدا کاک سیدا نوم ادی نوم شش درومات واش رقمی انا هفت رقمی 4 اکی سیاوش رقم 6 تمام اکی دیشو جون میسیم پاس رقم 2 پاس کارت میره دارشی رقم 3 و 5 سوی بوش اکی بهروز همینجا اکی بهروز اینا واراش 300 روبل شه پالانگو اکی رمضان رقم 5 اکی رمضان رقم 5 یعنی 2 3 سوی بوش 2 3 سوی بوش او اکی خوشبخت رقم 2 رقم 3 دا اکی خوشبخت جون برای اکی جون اکی خوشبخت جون برای بتون اکی جون او تموم میره دارشی اکی خوشبخت سه سوی بوش برای سه متر میشه اگر نمیشه داخل متر اکی جون میره دارشی او میگم اکی خوشبخت او میگم اکی خوشبخت شیطان او میگیم میره دارشی ای لبگلی جا بگلی لبگلی لو لبگلی جا بگلی لبگلی جا بگلی لبگلی جا بگلی لبگلی لو میگه میره دارشی نه در موضوع پرافه بازی که سکه خوشبخت جون
ve akay şoyuncu ardalaşa şebaça. Akay خوشبختون شیپان در بودی فرانسه اودان بودی شینا ولی من ساکن اصلا خودش هم میتونه شه بچه‌ها صبر میکنم حکم لا اودان دیگه است که دو بیگا حرف نشون داره رقم یک میریم همتون برد ولی شیپانو میریم دارشی 1800 او شما میریم اکای خوشبختون 1100 داشت شه بچه‌ها 500 روبل دیگه دونا پراوینا کجون پراوینا میریم اکای خوشبختون 500 روبل دیگه دونا اکای رمضان اکای 5 شیپان 900 شه بچه‌ها نمیاد 400 انا تو 600 روبل دیگه یعنی داشت تمام اکای 36 تاک دیگه میگه 1400 داشت کجون ما خطا کجون میمونه تا انا 800 روبل دیگه میریم دارشی های میکروفونی گام زکات دیشوجون گام میشه من اوچات تو ما کجا باید نکرد زنده اودام هست داشته بچه بره دارشی اکو یا کافون میکروفونون رقم یک میکروفون شه فلانگو کس میزنه او شاه 1800 روبل لبرگه جا بگه لو رقم یک 20 رقم دو اکای خوشبخت زنده باشه کجون رقم دو اکای خوشبخت مو 11 رقم سه اکای خوشبخت رقم سه 12 رقم 4 11 رقم 5 21 رقم 6 11 رقم 7 کی دواره 7 کی رو بود 7 دواره بود رقم 7 دواره داشت پلنگو رقم 7 10 شیروی نار او میگیم 20 11 11 توغری بریم اکای رمضان او میگه شیپالانجون او شوا ما پاس برا اکای سیوجو رکتر کن شیپالانجون اکای سیوج 800 رکتر کن اکای سیوج تمام اکای سیوجو من شیپالانجون حوزی رکتر میکشه نه حوزی رکتر میکنه من دارشی تمام با خدا اکای سیوجو شما شیپالانجون بو میدونه شی نه بو میدونه گام تمام میگیم انا اکای علی همجا اکای علی همجا که علی اکای خوشبخته حوز میوه میشه پرانو صبر میکنم یک میتاک کوچیکم میشوه یک میتاک اکای علی همجا که علی نیستن اکای شما نیستن اکای دولتبک همجا که دولتبک میریم دارشی او زینده و شین تمام اکای خوشبخته یک میتاک باشه جو یک ادام دیگه نباشه اکای معروف همجا اکا میریم رقمی 500 رقم 6 میریم اکای خوشبخته یک صبر میکنیم نستای اکای بحروم همجا اکای بحروم نستای اکای انا خوشبختون رقم یک شش باشه خود من داشت بعد یک اکای دیشو من شه فلانگو داشت یکو میگه بریم ای 5 کیلو قبول دیگه کی جواسا اکای بدلیجون داو چابنه است که جو بعد یک اودام اکای دولتبک همجا اکای دولتبک خب اکای دولتبک همجا اکای خوشبختون یا رقم داخل میتونه رقم اکای دولتبک اکای بریم اکای رمضان رقم 4 رقم 5 اکای 600 کارتا 1800 1400 میشه چه 2200 دیگه دونا بریم دارشی تمام و اکای دولتبک رقم 6 بود رقم یک اکای خوشبخت میتیم بریم اکای شوی جانگا رقم 2 اکای 500 400 دیگه دونا بریم دارشی اکای اسمکی رقم 7 شیپالان 100 روبل دیگه 200 داشتی بریم دارشی اکای معال رقمی من شش میگیرم تمام اکای دولتبک جو یک داخل بود اکای اکای دولتبک رقم یک اخر کجا میمونه 1500 دیگر اکای دولتبک یک رقم دیگه خودشو بو میتونه کجا من دارشی اکای خوشبخت رقم 6 اکای انا 500 400 دیگه دونا من دارشی اکای امین رقم 3 شیپالان 300 200 دیگه من دارشی
Акай хушбахтҷон шепалан акҳо давои шата шепаланҷон ин ака давои шата мерем 1 2 3 4 5 6 7 акай хушбахтҷон нагуфтум ки акаҷон агар ҳамин акҳо давои шата набошанд гуфтум як шаша метавонӣ гуфтум акаҷон акай давлатбек ман хондам пеши худ акаҷон ҳамин овоз шабро варда чикар кунем акаҷон мерем гап нест вақт шеф мезани ҳол буганиска охир акаҷон эфир яхи одам хафоя шепалан эфир яхи одам хафоя гап нест акай давлатбекҷон бе рақам яка дар ҳамин акай хушбахт бутум рақами ду холӣ мешавад рақами ду дахил метавонам меша акай давлатбек ҳоз баъд ҳамин кор рақами ду холӣ мешавад акай давлатбек розӣ акай давлатбекҷон ҷавоб шепалан тамом акай хушбахт рақами як шаш айхид акаҷон 200 анатои 300 рубли дигар мемонад мерем дарчи акай шои ҷангал ту ҳамин одам чанд сол рехида тамом ҳамин акай давлатбекҷон сабр кунед рақами худашо дахил кунед бача мерем ҳамин акай як гап қан марда як лавза тамом акаҷон мо як лавза як шаш айхид мерем шере на 7 ана 500 рақами 6 мерем шепаланго ҳамаста бурд борӣ рақами 6 20 рақами 7 11 рақами 1 10 рақами 2 21 рақами 3 20 рақами 4 11 рақами 5 11 ау мегӯям бу рақами 2 акай шои ҷангал ош шавад мерам рақами 3 ин акай давлатбек шепалан мана мефаҳмад сар соида мерам дарчи мапас тамом мегӯям пас гап тамом агар акай шои ҷангал гап тамом тамом акай шои ҷангал менависем ҳазор акай мекунем ана акай давлатбекҷон ҳамҷа акай давлатбек ҳамада бурд борӣ мерем рақами 2 зар рақами 3 мерем акай баҳоҷон сабр мекунем нав ду одам дорвар шепаланго очабдагиё сабр мекунем холӣ шави ду хусне дам мекунем шепаланго вақти миш каниса дига акай давлатбек ҳамҷа акаҷон ҳо рақами 2 акаҷон яхид ду ило канкер ахта мерем шои ҷангал ҳазор ду рақита мекунам акай давлатбек рақами 2 акаҷон 900 дигар мемонад акай рамазон 2000 од мемонад акай асмакӣ мешавад акай давлат ана хушбахт шепалан 300 дошт акаҷон мемонад 100 рубли дигар акай аминҷон рақами 3 200 рубли дигар мем дарчи ау мегӯям меҷангем шепаланго меҷангем гап тамом акай сиёҳ бахи дама назанем ман акай бикунам 800 мешавад мекафонем рақами 3 рақами 3 10 рақами 4 рақами 4 шепаланго 20 рақами 5 рақами 5 20 рақами 6 рақами 6 22 рақами 7 рақами 7 20 рақами 1 рақами 1 22 рақами 2 рақами 2 11 22 22 лабигалиҷо шесаку шепаланго вара медонем 300 рубли акои варадро марҳамат вара медонем шепаланго 300 рубли пас тамом акай рамазон 4-5 дро варда мерем дарчи шепаланго вараш рақами 6 рақами 1 акай рамазон рақами 5 рақами 4 рақами 7 пас кард 2 3 акай аминҷон рақами 3 акай аминҷон рақами 3
تمام اکادو حرکت هم میکشه بچه. اکاد دولابک همینجا که بریم. اکاد شو جنگل پول تلوی کردم اکادو میکشه. رقم 2 دوباره خولیمون شد پلنگو بریم درشی. رقم 2 دوباره خولیمون. او 2 دوباره خوله شد پلنگو اکاد دولابک جو شدی. شش شما رو حق بریم. اکاد بهرو درا گفت اکاد دولابک درا گیر کرد. اکاد دولابک رقم 2 اکاد بهرو رقم 7 ثبتون دوباره. تمام اکای بهرام رقم ها برخورد شیطان را رکت میکنیم. اکای دولابک دور از دو اکای دولابک رو در اکسر شیطان دمارا میرین دارشی. اکای شو جنگاردون خدا میگه اون شینا اون میگه شیطان انجام زنده باشی. اکای دولابک رقم دور از دو تا شیطان در اکسر شینا میریم رقم ها. اکای بهرام رکت میکنیم شینا به صد رو بود بوده دوام میکنیم. اکای همینجا خود صد رو بود اکای صد رو بود. اکای دولابک دفی بریم. اکای بهرام 500 پافتی. من اکای بهرام رقمی ها 500 پا بگیریم 200 دیگه نمونه. اکای دولابک رقمی 900 600 دیگه نمونه. اکای امینجو رقمی 3 100 دیگه کجا رکتا. اکای رمضان رقم 5 چور انا 10600 دیگه نمونه داشتی. اکای ریمبو سلام علیکم کجا خوشون شی بالا میریم. اکای رمضان 5000 انا تویش. اکای رمضان 1400 کجا 2000 داشتی. اکای همینجا رقم 3 شیپالان 100 دیگه رکتا. اکای دولابک 600 نمونه. اکای بهرام 7 گیت 200 دیگه نمونه. الک سوا کجا شیپالانگو میکافونو شیرو نه. میکافونو ویگش 1800 بود. اکای هم همینجا شیپالانگو میکافونیم. میرم رقمی 7 او میگیم رقمی 7 او 33 اکای بهرام رقمی 1 10 رقمی 2 20 رقمی 3 20 رقمی 4 22 رقمی 5 20 رقمی 6 21 شیرپلنگو گپ تموم. بو رقمی 7 همه اکای افغانی پاس میگه که افغان وقت میذاره کای بریم دارم او شبکه بهرام 1800 200 یورو داده شد 2002 اکای بهرام بریم دارم چی او میگه شیرو نه او میگیم گپ تموم شیرپلنگو حضور جان که گپ تموم. اکای امیجون پافتور اکای امیجون پافتور شیرپلنگ من دار سخم افزار رقم یک میگیم او میگیم اکای اسفاکی جون پافتور اکای اسفاکی حالا اکای خوشبخت میگم تا شیرپلنگ چند دوری اکای خوشبخت جون 100 روبل داری شیرپلنگ 100 روبل بریم دارشی. بریم اکای رمضان 1400 شکر 1200 نمونه. اکای اسفاکی پافتور شیرپلنگ اکای دولابک 500 دیگه نمونه. اکای اسفاکی پافتور کجام اکای خوشبخت 100 دیگه شه بچه رکتا میکنیم بریم دارشی. اکای امیجون شیرپلنگ پافتور اکای امیجون دوام بتین شروع نار دوام بتین شیرپلنگو او میگیم اکای امیجون اکای اسفاکی جواب میتیم
شی پلنگو شیرون اکرم یک لایکی از این لایک به پولای با من لایک بونه شی پلنگو من بلوگی میری اکرم لایک اکلام زنید پس کنم بتونم اکای خوشبختون خود در اکرم دار شی پلنگو میری اکای خوشبختون خود در اکرم که جون صد رو دیگه نمیرسه اکای خوشبختون خودم صد دیگه اکرم که شیر نه در اکرم دار یک شش هکتار اکای بهرام همینجا اکای بهرام اکای بهرام رقم 7 سه خوله کدام شما میگه اکای بهرام اکای بهرام 7 سه خوله هفته میریم دارشی اکای بهرام رقم 7 اکای جون از انا 2200 دیگه دونه میریم رقم سه خوله شی پلنگو اکای بودینگا رقم سه مو خوله میریم دارش اکای رقم سه خوله اکای خوشبختون رقم که شیر نه اکای خوشبخت رقم که شیر پلنگ میریم دارشی رفت اکای خوشبخت اومده شیر پلنگ میونه 400 دیگه سه را هیچ کنه شی پلنگو سه را هیچ کنه خیلی بریم اگر یک کمنت تودان شما رقم 20 اکای بهرام تا سه ما تمام اکای بهرام 7 سه اخیر که 1800 نمونه در سه اکای بهرام رقم 2 11 رقم 3 20 رقم 4 11 رقم 5 21 رقم 6 21 رقم 7 خاک خنک قبرستون شی پلنگو 21 اینا میگیریم شیرو ناس سالروی والاش شه بچو اکاجونو سه سالروی والاش شه پلنگو میدونی برام بدون شیرو نه اکاجونو والاش رقم 5 رقم 6 اکای بهرام 7 3 درو وارده میری شی پلنگ خطا که بهرام کی میدونه که بهرام رقم 7 رقم 3 اکای رمضان شی پلنگ رقم 4 درو وارده اکای رمضان رقم 4 دو دوباره پاس کرده اکای خوشبخت پاس می‌نویسه فقط دیگه نپرسیم تا شه بچه‌ها یعنی رقم 1 2 دوباره خالی می‌نویسه شی پلنگو یک دوباره تمام اکای خوشبخت رقم 1 رقم 2 اکای خوشبخت جون 200 دیگه رقم که شی پلنگ جون 200 دیگه رقم بریم دارشی اکای خوشبخت جون 200 دیگه شی پلنگ رقم چش می‌کنیم گپ تمام او میگیم هم اختا شما کدو بزن 1800 oş bolsun به جنگیم شی پلنگو به جنگیم اکای خوشبخت شی پلنگ 200 رو دوما شیر نه 200 رو دوما میره دارش رقمی شیر پلنگو 5 نشون دو شش میریم او شیرونه یا لاکی بزنی شی پلنگو اکای بهرام 7 3 اکای جون 1800 شکجون 1200 دیگه دونا اکای رمضان 1200 شکجون 900 دیگه دونا اکای خوشبخت جون رقم 1 2 اکای جون او میشه اکای خوشبخت او من دارش خیلی کفون شی پلنگو همه دا بول گوره رقمی 6 رقمی 6 10 7 20 1 23 2 20 رقمی 3 10 رقمی 4 11 رقمی 5 11 شی پلنگو او میگم بول رقم 1 اکا اوش میگم اکا سه کارت دوش یکیش برام کرد میره دار شی پلنگ اوش گپ تمام شی پلنگو خود جان کرده
زنده و سربلند باشین، زنده و سربلند باشین. ما با شما میفخریم، میگیم بریم درشی. بله بله اکه خوشبخت جون 1800 میرسن کنم. گابل اکه خوشبخت جون انا 1800 است داره جون. میذاریم بوم جنگی گاب تموم. گاب تمام اکه خوشبخت گاب تمام. می شیرنا. رقمو خورشون رقمی انا شش رقم یک. رقم 6 یک زبوزی پراسوی خورش شپالانگو. رقم 6 یک زبوزی پراسوی خورش. بریم دارشی. اکه رمضان دیر کنه کلون کشیدیم شدیم کارتا شپالانگو. بریم اکو باراش ای برام میگو اکه خوشبخت. شیپالان 1800 دوری در دست ما. که به روز 3600 دوری در دست ما. بریم دارشی. تمام اکه دعوه بزای اکه یک شش. بریم. اکه رمضان انا 700 دیگه دونا. اکه دولت به یک دو را پاس میکنه اکه جون دو پاس. یک شش انا 500 و 300 دیگه دونا. اکه بحرم 3 و 7 1000 دیگه دونا. اکه انا شوخ برو ما رقم دو خلیمون. اکو اگه خاصه رقم دو را بگیشه پلنگو گپ تمام. من درس نه من درس رقم یک دو خوره دو. بریم. رقم دو شه پلنگو. شما بگیریم چی میشه؟ دا. اکو رقم دو خوله اگه اودام نسا بگیره رقم 3 21 رقم 4 10 رقم 5 21 رقم 6 22 رقم 7 20 رقم 1 10 بو رقم 6 او شوا کم میگه رقم 7 او و زنده و سربلند باشه شده زنده و سربلند باشین ما با شما میخواهیم شیپالانگو گفت تموم شیرون رقم دو مو خوله شیپالانگو اکوی بودیگر هم اساس رقم دو را بتونید بودی کنم شیپالانگو رقم دو مو خوله 4-5 گولی او اکای موجیک اکاجون سلام علیکم اکاجون میریم اکای موجیک رقم دو اخیر شیپالان اکای موجیک جون رقم دو اخیر اکای الهام جون داو چبرس و شیپالان جون داو چبرس میریم رقم 1 رقم 2 میریم 4-5 گل اکای موجیک خوش اومدی اکای الهام جون داو شیپالان جون برس و شیرین سوفان راکت اکاجون اکای موجیک جون خوش اومدی رقم 2 اخیر رقم شیرین من دارم اون میگه رقم دو شخص میسه خالیش هستن شیپالانگو اکای رمضان نام 4 نام 5 اکای 500 دیگه نمونه من دارشی اکای دولبه رقم 1 رقم 6 اکای 300 دوش اکای کارتا 700 دیگه نمونه من دارشی اکای بحرم رقم انا 3 و رقم 7 اکای 1000 دوش 800 دیگه نمونه من دارشی اکای موجیک رقم 1 اکای موجیک رقم 2 خی رقم 1 کجا رقم میکنیم یکم اوچال اکای الهام و میریم و دارشی اکای الهام یکم اوچال شیپالان است کجا میریم دارشی اکای الهام میریم دارشی اکای موجیک شیپالان 1500 دیگه نمونه کجا گل دبوله автомат شیپالانگو میکنن تک میریم اکای الهام جو اختیار کجا پارت کجا ورا میشن خوری میشن میدونید من رقم میده اکای الهام اکای موجیک جون رقم 20 او میگیم رقم 3 11 رقم 4 12 رقم 5 اومدم رقم موجیک جون نمیشه میگه کارت 12 کجا رقم 5 21 رقم 6 20 رقم 7 20 رقم 1 11
Şerpalango gap tamam bu rakam 5 rakama 22 evet 21 za правильно. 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 Merhaba rakam 6. Ama میگه şerpalango زنده و سربلند باشین شوری نه زنده و سربلند باشین. سپاس. تمام. گپ تمام. اکا الهام همینجا اکا الهام. اکا الهام شرپلنگ همینجا اکا الهام. اما میگه من شوری نه اما میگیم. بگی. اکا الهام رقم 3 اخر اکا رقم میشه بچا. رقم 3 اخر اکا ایدم رقم میشه رقم 3 اخر. بریم دالشی. شرپلنگ رقم 5 رقم 6 بریم. Hamatona burd boru şeriyor ha hamatona burd boru gap tamam gap tamam. Jab gel luberi. Akay Ramazan şerpana 500 mesaj diye nuna. Akay davlabe 500 diye nuna. Akay Beyrut ana akay Baharon sev haf dakan haf safa se pas kade akajon 700 rubl diye nuna. Akay mujik 800 diye nuna şevaça. Akay ilhom rakam se. Akay ilhom rakam se rakam şevaça men dalşi. Akay Ramazan çizgi namisu davet kay şerpana jon. Akay ilhom jon rakam ekene şerpana gap tamam hojo jon kılsa. Akay ilhom 1500 mesaj yaşamına. Beri dalşi hamatna burd boru hamatna muvaffaqiyat rakam ya 5000 rakam 6 verib. Rakam 6 da. Rakam ya biz gol. Rakam ya. Akay ilhom rakam ya 21. Ana ha rakam 2 21. Ana ha rakam 3 11. Ana ha rakam 3 21. Ana ha rakam 5 22. Au او شاخه 5 میگه بومه رقم 6 بیشتر مثلا گفتن ها بالا سالباسکی 5 برای جزی زنده و سربلند باشه تو در این خانه مبارک شود. با دیوانه دوم بهتون میگه خدا خوشبخت شه خدا فرزند شه خدا ازم بگیری که میگه شش نفهمه او میگه من شوی نه او میگه گپ تمام خدا میگه ازم بگیری شش نفهمه او گل چوفن گپ نیست چور 5 گل میکنه شما تو گل زدن اصلا گلی زدن میره 5 رقم 6 برین او اینا گلی اکای رمضان 960 دیگه دونا اکای دولت بی 500 دیگه دونا اکای بهارو شما 764 800 دیگه دونا اکای موژیک شیپاران 700 دیگه دونا اکای هومبک شیپاران انا 800 دیگه دونا او میگیم Всем добро пожаловать на канал Азитрин Катиджи میگه میره لابرگلی میگه لو رقم 6 11 7 20 1 12 2 20 3 11 4 20 5 با 22 با اوشا سه باشی پادریا گپ تمام شرپلنگو حجو جان کدوسر میره دال شری نه میره دال شی او میگه شرپلنگو 7 گلی گپ زکر بهروجون 7 گلی باشه شرپلنگ 7 گلی سخنات ورکتر شرپلنگ کادو میگم گل میشه میره دال شی او میگه شری نه او میگه حجو جان کدوسر شرپلنگو حجو جان کدوسر زنده و سربلند و شرپلنگو هر جا که سفر داری میگه قربان سرت گردم رقم 15 رقم 6 میشه شرپلنگو 6 7 گل میکنه نمین دالشی او اکای رمضان شرپلنگ 1300 رقم 1700 دیگر اکای دولتبek شرپلنگ 100 روبل دیگر اکای بهروجو شرپلنگ 500 دیگر اکای موژیک شرپلنگ 600 دیگر اکای الهام شرپلنگ 700 دیگر بریم دالشی رقم 6 10
رقم 7 رقم 7 20 رقم 1 رقم 1 شپلانگو 20 رقم 2 رقم 2 شلونا 21 رقم 3 رقم 3 شپلانگو 22 رقم 4 رقم 4 شپلانگو 20 رقم 5 رقم 5 شپلانگو 21 شپلانگو بول رقم 3 اکا الهامی که شاگرد بریم رقم 4 او مگه شلونا او زنده و سربالان باشه شلونا زنده و سربالان باشه ما با شما میفخریم شپلانگو ما با شما میفخریم گپ تمام او میگه شلونا او میگه زنده و سربالان باشه ما با شما میفخریم اکادون هم یک لایکی رو زیر که شپلانگو یک لایکی رو زیر کنید اکادون لایک مونی من بلوگ میگم که رقمی دزا استده رقمی چون بریم لبگری جبگری لبگری لو کو اگه چی گپ بشه دو داخل کارتون چیه اکه رمضان 1500 اکه دولابک پافتو اکه دولابک اکه دولابک پافتو بشه که دیگه پافتو اکه بهرو شپلان در اکه سخت 400 دیگه نمونه اکه موجی شپلان 500 دیگه نمونه اکه الهام شپلان 700 کارت 1100 دیگه نمونه 1100 700 یا 500 1200 دیگه مکه جون یک کارت دا بوده بو او میگه اکه دولابک همجا اکه دولابک رقم 4 شپلانگو رقم 4 ایو 21 رقم 5 رقم 5 21 رقم 6 رقم 6 21 رقم 7 رقم 7 12 رقم 1 رقم 1 11 رقم 2 رقم 2 10 نمر 3 نمر 3 20 21 21 اینو میگیریم 21 اکو 200 برا اکه دولابه همجا بشه او میگه شپلانجو بریم شروع نه وارش رقمی 4 رقم 5 رقم 6 اکو 200 برا اکه دولابه جو پافتو رکه جون سه برا اکه دولابه جو پافتو بشه رقم که شپلانجو اکه الهام بیگ رقم 3 اکه بهو رقم 7 اکه موژیک شپلان رقم دولابه رقم موژیک اکه دولابه جو رقم که شیر نه رقم که شپلانجو اکه موژیک رقم دولابه رقم موژیک رقم دولابه برا نداری تمام اکه دولابه جو روز برا شکر شپلانگ برا من رقم 1 2 خولی مونس دولابه شپلانگو اکه موژیک های میدونید محکوم به کرده کم اکه دستاکه کمونیست تیز بود مشکل همیشه ایست باید دیگه محکوم اکه دولابه رقم 1 2 اکه دولابه رقم 1 اکه دو رقم که شپلانگ دو خولی مون شپلانگو دو اکه موژیک رقم 2 اکه موژیک جو او گپ تموم او میگه شپلانگو او میگه گپ تمام شپلانگو حجبو جان کرد رقم دو خولی مون دوباره 200 شد رو بریم اکه دوباره بجو عادی میشه باشه رقم ششه اینا یه که باشه چون نشون در پا میریم یعنی دو مون خولی مون شپلانگو وقتی جو شد میره دارشی یک دو سه گپ تموم شپلانگو گپ تموم حجبو جان کرد شده نه میریم اکه الهومیک 1000 نمونه جون اکه بهروم 200 نمونه جون اکه دولابه رکتا بکشه نه اکه دولابه رکتا بکشه باشه رکتا به میکفوی در اکه صدقه
اکه داولابک 600 هفته 400 دیگه شمونا میریم دارچی میگه فهم کرده من نشه چون حتی رو اور شو که جلو رقم دوم خوریه میرم رقم 6 رقم 5 شوید رقم 5 رقم 5 پلانگو 20 رقم 6 22 7 10 رقم 1 او 3 پیسته دنگره رقم 3 11 آها رقم 4 رقم 4 پلانگو 20 پلانگو رقم میدم منه بود رقمی 1 با 3 پیسته دنگره من دارش رقمی 2 اکر دولابه گو شوا او میگه شی پلانگو هم اکثر شما اکر موزیک جوش اکر موزیکو ما توفیق تا کجایی ما هزار رو شد اکر دولابه میگه دارشون بجنگی هم اکثر شما شروع نه هم اکثر شما دید شی پلانگو یا لایکه بزنید خونه شما یا لایکی زنید شی پلانگو که من بلوگ لایک مونه دوباره او اکر موزیکو یکی خوب ده اکر موزیک افیرا پیش میکنی شی پلانگ اکر موزیک بارا بود شی پلانگو بارا بود شد اکای موجودون افراد پیش میکنیم برای بود چه گشته پلانجو اب نیستش که اکای افراد پیش کنم اکای موجیک افراد پیش بریم اکای رمضان شیپالان 1500 شکرم 1300 دیگر نکجوری ما اکای دولابه 400 شکرتا 1400 1200 دیگر نونا اکای بحرون 100 روبل دیگر نونا اکای موجودون افراد پیش میکنیم 500 400 دیگر نونا اکای ایلهومبک 1900 دیگر نونا میره دارچی ای او میگه شی پلانگو گپ تمام رقم دارم بشویم رقم موزیک رقم 2 23 رقم 3 11 رقم 4 10 رقم 5 20 رقم 6 22 رقم 7 10 رقم 1 10 شی پلانگو بول رقم ده که موزیک جوش چاشه باشه 600 روبل بابودی 600 روبل زدی 600 روبل بعدی بارا بعدی بارا اکه هم خدادی میره دارچی هم اکثر چون شروع نه دیده و تابالا موشه شی پلانگو گپ تمام میگه میره دارچ ما بشو میفهمه میگه میره دارچ دیت کنید او اکای موزیک اوش شی پلانگ رقم 2000 رقم 3 دارچی ای لا بگید او اکای رمضان شی پلانگ 1100 دیگر اونا اکای دولابک 1000 دیگر اونا اکای بحرم او میشه اکای موزیک 400 4000 900 دیگر اونا اکای ایلهومبک شی پلانگ 800 روبل دیگر اونا میره دارچی او میگه شیرون گپ تمام رقم 3 میره رقم 3 22 رقم 4 11 رقم 5 20 رقم 6 12 رقم 7 10 20 رقم 1 20 رقم 2 20 گپ تمام شی پلانگ گپ تمام بول رقم 2 رقم 3 اوخی رقم 3 با 20 زمین دارچ خدمو Gabriel şef Gabriel. Şef sultanı rakı takacağım sultanı rakı tak. Ya estağfurullah şef. Muayyen başlıyorum hiç ne diyeyim. Xoboy xush şevcan xoboy xush şef falanca xoboy xush. Rakay şevcan xoboy xush. Beni de avşi. Au megin gap tamam şef falanca gap tamam. Au megin merin.
شیف هم مصرف شده تا خوندم همه ناو در کو او اکر علی خیلی خیلی اکر علی پول پلتفرم اینا و خیلی دوزا چند تا اینجا ناو رقمی سه داده رقمی سه داده رقمی چون بریم دارشی رقمی سه داده رقمی چون میشه پلنگو میریم دارشی او میگیم اکر علی مخلوق شوشه پلنجو اکر علی مخلوق شوشه پلتفرم اینا مرده گوری روز شاگین چون اگر اکر رمضان 900 گرد اونا اکر دولبک 1800 گرد اونا اکر بحرون پفتای خجام اکر مجوی 800 گرد اونا اکر الهام 1300 گرد اونا میریم دارشی اکر بحرون 300 پافت شه بچه 200 گرد اونا میریم دارشی ايش اکر علی مرده گوری نا چخیل پلاکت نامون رقمی چور 22 رقمی 5 21 رقمی 6 20 رقمی 7 20 رقمی 1 11 رقمی 2 ای او 31 ای اوشا رقمی 3 خاکی خنک آماده میلیون درای نمیشه که 22 نمیشه که سانگه با 31 میلیون دارسی اکر وجود گوش شاشه فلان گپ تمام شد فلان گپ تمام حاجی جان تا شعر نه گپ تمام ای او میگه شعر نه او هم اکثر شو شعر نه всем добро пожаловать на канал Азиатские категории на 94 канал دو برابر دورا دو بچه نه یک بودا او میگیم اکر علی اونا شاید سخن ده هوا میروان میگن پلاکت نو چیکار مخفول شده جواب داده که مخفول گاب نیست من رقم 2000 رقم 3 فرانگو او زنده و سربالام شده فرانگو زنده و سربالام شده گاب تمام من شروع ندارشی اکای رمضان 700 روبل دیگر نونا اکای دولت بیگ اکای 600 دیگر نونا اکای بحرون 100 دیگر نونا اکای موجی کارتاز 1300 دیگر نونا میرم دارشی اکای الهام بیگ شیفاجا 1200 دیگر نونا میرم دارشی اکای ذکر زور حج ساکت دیگر اولی باخت یه حساب اون آلا همینجا گرگو پانشوش در خونه ایده بگی رقم سه گام رقم دولت بیگ زنده باشه رقم 3 30 رقم 4 20 رقم 5 10 اکر رقم 6 10 خیلی ابون نویگاهی شدن گرفت رقم 7 21 هم بدونید که حیف کنیم روز کنیم رقم 1 12 رقم 2 22 bu رقم 3 o şaşe parago ve رقم 4 bu همین دوره موزیک کنه بگه که اوه اونا شما رو نفر در کانال عزیزترین کاتیجی بازی کنه این پلتفرم شما ببینید کیف تا بگیرید بازی نکردن کیف تا همون صورتش بگیرید زنده باشه که دولت بیجان زنده باشه که فرانجان زنده باشه رحمه که گرد نیست او بگه شیر پرانگو نه اینجا تایدلی ما بسیمه فقط تو 3 روز هیچ خورگی نیستی شیر پرانگو اکالیون نه اینجا تایدلی هیچ 3 روز خورگی نیستی دست جا خوشوچه او خورگی نیستن نه کشتن اونگی نیستن بینه دارشی لب گردی لو میگم با لب گردی لو ای اکای رمضان 4 اکای اختار شیپاران 500 دیگر نونام اکای دولت بیگ شیپاران 400 دیگر نونام اکای بحرانجان آقا شیکو اکای موجیک 1200 دیگر نونام اکای الهام کارته خیز در اکایجان 1700 دیگر نونام اکای رمضان اکای علیجان گفت نفهمیدم اکای الهام بیگ 1200 1700 دیگر نونام میرم دالچی
بریم رقم 4. رقم 4 22. رقم 5 10. رقم 6 20. رقم 7 20. رقم 1 11. رقم 2 21. رقم 3 22. من اکی وارم بدونیم شه پالانگو لبگری لوش دار. یه نمیجون سایدنی میخوره، یه نمو شه میخوره کیف میکنی نمیجون سایدنی. ولی 3 روزی چه خوبه گیره سوچ شو برا. من شه پالانگو وارش رقم 4 رقم 3 4 نشون در پام بریم. اکی موجی رقم دیگه تا وارا گابل تکجون. اکی موجی رقم 2. اکی داوابی رقم 1 6. اکی داوابی دو سال دیگه رقم که شه پالان. رقمی 7 و 5. اکی بحرم. اکی رمضان. ندرو نخجون. Номер 7, номер 5. Пустой что-то. Есть кто-нибудь забирай. Она ырси полный английский. Акай Рамазон, ты здесь, брат мой. Чё ты, брат мой, не отвечаешь, брат мой? Шепаланго раками 7. Tamam. Акай Рамазон раками 5 гирифтай 7 6 холимун. Акай Бахром раками 7 гирифтай. Мерим. Шепаланго раками 6 холимун. 6 пахгамет. شروع نه رقم 6 مون خوریچمون شروع نه داوای رقم 6 سربا خوریمون مر دارچی есть кто-нибудь забирает вот такой короче اگر بگیریم کارتومزنا اگر رمضان 5 دو تا شبچه 5 اختار رقم 6 خوریمون پروسیون دیونو گیبا کابزده تمام اگر اون بشه شده به بخدم ارسل دو شه پالانگو مردار گوری نه اوکی اونا شما در موبایل رو تو واسه کنم تمام اکی هم جوشش گرفت دوباره اختار شد بریم دارسی من خطی رو تو کار کنم الان دیگه می انگل اومد بود نگم 5 ماه خطی آلمانو کار در آخرین خطم کار میکنم انا در اونجا گاگو موکیو سو شده خطم آلمانو چلا پالا من چون شده پامری که میگم من خطی رو تو واپس کنم بریم اکی موژیک گپ تمام رقم میده اختار کجا نما که باشی اکجا 1200 دیگه گپ تمام اکی دولت بگ رقم 1 اکجا 100 روبل دیگه گپ تمام اکی رمضان رقم 5 گپ تمام شه بچا نوتا 400 روبل دیگه اکی بحرون رقم 7 گپ تمام اکی بحرون جا بود 200 پاند رقم بود 300 ببینا اوش اکی بحرون جا گپ تمام اکی هومبگ رقم 6 اکی هومبگ 1700 اکجا 1400 گپ تمام بریم درسی اکو برد ها تا کادر دا 1800 آشام میشه برد یک کدوم میخورید اینا برو ده نه اونجوری گپ دیگه سار شد بو گپ سار شد رقم 5 اکی رمضان رقم 5 شپالانگو رقم 5 11 رقم 6 رقم 6 21 رقم 7 20 رقم 1 رقم 1 12 رقم 2 رقم 2 11 رقم 3 رقم 3 21 رقم 4 رقم 4 10 21 اینو خجامش بکنیم اکو نه 100 روبلی برا اکایو نه 100 روبلی برا او میگه براش رقم 6 رقم 3 رقم خاطر داد 900 روبل شه پالانگو اکو 900 روبلی براش شیرنا هونی لبگری لوش گیا بدون که اونجا هیچ کار دارم میتونه تشه بچا اگر بدون رمضان میتونم ادامه دورنا اگر کس بدون دورنا نه دوره اکا نخست بیتم شیپالانگو هیچ کلمه داره اکا جانو وارم صدا شیپالانگو رقم میشه 3 وارا کار نه هیچ کلمه داره شیپالانگو گپ تمام اوهو
Акай Баҳром медумада пулш омад. Веред. 6-3 вара карда боше бачо. Акай Баҳром аввал меги харид карда бутун брава. Акай Баҳром рақами 7. Рақами 7 дурумад шепаланго. Рақами 7 дурумад. Акай мужик рақам танамуду рақами мужик. Акай мужик хеле как раз 900 рубл дорад ака. 900 о дори. ҷавоб метем акаҷоно, ҷавоб метем. Гир. Акай мужик рақами 2. Рақами 1 5 4 холимон 1 5 4 мере дарши. Акой барадро рақами 1 5 4 давараи 900 хола шепаланго. Давараи 900 рақами 1 аввал бишун. Давараи 900 рақами 1 5 4 мо хола шепаланго 1 5 4. Ау, зинда боши шепаланго. Всем добро пожаловать. Всем добро пожаловать. Рақами 1 5 4 хола. Ай мерим 1 5 4 холимон. 3200 3200 ошо ҳам шуда. Я да 3200 баскир. 3200 ошо. Шепаланго рақами 1 5 4 хола айту. Иш қадр омад. Ай 20 қадр дромаде. Ау мегем да ҳаматон бурд бори. Да ҳаматон бурд бори. Гап тамом. Ай короче 6 нишон ду ай 7 бен шепаланго. 7 2 3 6 7 2 3 6 7 2 3 1 2 3 4 5 6 7 8 9. بریم رخی акай Баҳром бара ягон су шепалан. Акай Баҳром оғо мешем, акай мужик оғо мешем. Шепаланго 1800 ҷамъ 3200 оша шепаланго. Окей. Окей будай. Ясми окей будай. Мерем шепаланго мекафонум шакаҷону. Хай кадом мезан 3200 оша дар насиби кадоми мошу шепаланго. Гап тамом ай рақами 7 мекафонум. Рақами 7. Рақами 7 шепаланго. Да. Рақами 2. Рақами 2. 11. Рақами 3. 10. Рақами 4. Ау, рақами 6. Ау. 22 оша рақами ва рақами 7. мондаи картҳо шепаланго мана. Акай Илҳом 3200 оша шувача. Акай гавнес акай мужиён гавнес. Акай Баҳром рақами 7 фахтори. Акай Давлатбек рақами 6 фахтори. Акай Давлатбек. Мере дарши. Гап тамом шепаланго оша акай Илҳом беша мере дарши. Мере меҷангем дарши шепаланго меҷангем дарши. он лабгаида лушучо. Тамом дӯстон гумат мере дарши. рақами 6 дар рақами 7 мере. Акай Баҳромҷон пахтори о акай Баҳром пахтори пулш омад. Мере дарши. Тамом акай Давлатбекҷон шепалан. Акай Рамазон оғо мешава акай Давлатбек шепалан сай дигар хабер вақта метини. Акай Баҳром 200 павр сай дигар дуна. Акай мужик 1000 павр ва сай дигар дуна. Акай Илҳомбек 1400 дош акаҷон. 1400. ҷамъи 3200. 4600 акаҷон мета 4500 дигар. Ана гап тамом. бале акай мужик 1000 дигар павртай. ҳай мере шепаланго ҳаматондан бурд бори, ҳаматондан барори омад. Ау меге мерем. акай Миралӣ чон шевача рақами 7. рақами 7 20. рақами 1 11. рақами 2 22. рақами 3 10. рақами 4 10.
رقم 5 22 رقم 6 10 22 Акаҷоно бо варашда 300 рубли шепаланго. Бо варашда 300 рубли. Гап тамом. Акао варашда шепаланго. Ана варашда рақами 2 рақами 5. 2 нишон рақам 3 мерим. Акао варама дура шепаланго. Ака илҳом рақами 3. Ака илҳом рақами 3. Ака Рамазон рақами 4. Ака Рамазонҷон оғӯштаги рақами шепаланҷон мем дарши. رقمی 7 صاحبش اکای بهرام رقمی 1 6 اکای دولتبек جواب بده شیپالانگو اکاجون جواب بده رقم بگیریم اکای بهرام رقمی 7 هم دو اکای بهرام رقمی 7 رقمی 1 6 اکای دولتبek جواب بده 1 6 اکای دولتبek جواب بده نه تو اکای خوشبخت میره اکای شما یکم اکای خوشبخت هست رقم 1 6 اگر اکای دولتبek نگه در اکای خوشبخت بتیم بریم دارشی او میگه گپ تموم اکای خوشبخت تو قداوره بکین برای نبودی پرانتو اکای بودی کلیسا بریم دارشی او شوا گابرد اکای این همه خونده باشه بچه گپ تموم اکای دولتبek نفهمید اکای گپ تا اکای دولتبek نفهمید اکای گپ تا دو 5 برای شیپالانگو دو نشون دو رقم میشه میریم آن 6 گپ نیست اکای خوشبخت رقم یک بگیریم بود اکای خوشبخت اکای دولتبek هیچ گپ نفهمید اکای جون اکای دولتبek رقم 6 بگو رقم 1 اکای دولتبek اکای خوشبخت جون من نگفتم رقم 1 6 اکای جون اکای دو دروغ نشه شیپالان من گفتم اگر صاحبش نگیره من گفتم اگر صاحبش نگیره اکای جون خود صاحبش نگیره من چه صاحبش نگیره من گفتم اگر صاحبش نگیره گفتم اکای دو 6 اکای دولتبek دو 6 1 6 وقتی بود اکای جون بریم دارشی اکای رمضان رقمی 4 اکای جون چند پاسشه بچه بریم او میشه اکای جون من اکای انا رقمی 3 اکای ایلهام شیپالان 4200 گرم 4200 رقم اکای جون اکای بهرام او میشین اکای دولتبek اکای شما جو باز بچه اول اکای خوشبخت جو باید بگی بچه چطوره اکای دولتبek جواب میتیم 1 6 میگیری یا هر چی میگوید اکای جون اکای دولتبek رقم 1 6 هم صاحب شمیریم اکای دولتبek جون او میشه شیپالان 1 6 صاحباش هم رقماش هگی تا شیپالانگو میریم اکای خوشبخت جو 1 6 هم صاحب شیپالان گرفت میریم دارشی او میگه شروع نه رقم 3 چون کدوم از 1800 رو او شوا میریم دارشی رقم 3 رقم 3 20 رقم 4 22 رقم 5 اکای خوب اخو شما رقم 5 21 اکای خوشبخت جون شیپان ایفی خدا قفوه ایخ اینترنتشون سوست داره بچه رقم 6 11 رقم 7 21 رقم 1 او 31 نردیم اکای رقم 2 20 اکای جون بو رقم 1 اوش چواکا اوش بولسون برم رقم 2 اوش شاتا شیپالان گپ تموم حجبو جان شد اکای خوب اکای شما اکای باشه تو دکی جوی کامنامو اکای بخیر بیمه رکی ما بریم دارشی
اون اکای که 4000 رو پرت کنم. شوی پلنگا رقم 45 خوله وقت کرم. اکای بخجان پفتو اکای رمضان پفتو نمیگم پاس بکشه بچه. اکای خوشبخت جون. اکای ما شرطه با افیر قپو کنم. بگم که گپ یفتگی ما گفتم اکای خوشبخت اگر یک شش صاحبش نگیرد گفتم دکه میتونم. برید دارشید. اکای شما 4 گرفته 45 گرفته برید دارشید. اون میگه اکای دوابه گوش چاشه فلان برید دارشید. رقم 11 رقم 2 او شاکر میگیم دالش میریم جنگیم. باشا اکای من اکای خوشبخت اکای خوشبخت تختم سکول کردم بیت بازار مخلوق برید دارشید. اکای رمضان جان شما فلان اکای شما رقم 4 رقم 5 اکای جان رقم میکنی اکای سوالوجان داوود شبرنس اکای جان اکای شما یک مدام بود برید اکای دولابک 1600 دیگه اونا اکای بهرام پفتور اکای بهرام برید دارشید. اکای موجی شیپالان انا 800 دیگه اونا برید دارشید. اکای الهام رقم 3 شیپالان 4000 تا زیرو میکنه اکای جان. اکای بهرام شیپالان 100 روبل دیگه اونا اکای جان. Bu ne zaket میکنه اکای خوشبخت. اکای شما 200 دیگه اونا. اکای الهام 4000 شیپالان رفت 200 دیگه اونا باشه. همه کفون شروع نه. همه پروش کنم اومد. به کفون رقم 2 همه تا بود وای شیپالان گو. رقم 2 رقم 2 21 رقم 3 رقم 3 21 رقم 4 20 رقم 5 رقم 5 20 رقم 6 22 رقم 7 20 رقم 1 20 شیپالانگو بود رقم 6 اوشتان میگیم رقم 7 اون میگیم اکای بخا کجا شد اکای بخا کو شیپالان جو داری تکلیون ما دیگه جواب ما دادیم بره شیران دارچی اون میگیم شیپالانگو اکای خوشبخت بونه دواستا خود رکته میکشه که 1800 داره دست ما بره دارچی. زنده و سربالا باشه شیپالانگو گپ تموم شیپالانگو حجبو جان کرد رقم 6 رقم 7 بریم میریم جانه شیپالانگو اکای خوشبخت تو ده هر چیز عصبی نشو خاطر جون ما این بوزیا شیپالان ما کارتا تو گفتم میگیرم اون کارتا که تا کارتا میذارم تو عصبی شی اکای شما او اکای دولت 2000 دیگه اونا اکای بهرام جان او میشه اکای موجی شیپالان 800 700 دیگه اونا اکای الهام شیپالان 4000 تا 100 دیگه اونا ببین دارچی او مگه شیرین نه رقمی 7 رقمی 7 11 رقمی 1 10 رقمی 2 او خالی بخواد 10 رو پرت شد اکای موجی که من او شواکه 3 تا 10 شیپالان رقمی 3 انا 12 رقمی 4 11 رقمی 5 20 رقم 15 رقم 6 22 هر به فایده شیپالانگو 3 میلیون پیون تشکیل ببین دارسی زنده و سربالان باشه شیپالانگو گپ تمام شیپالانگو اکای شما گفته پفتور تمام اکای شما ادمی رکتشان باشه شیپالان رکتشان بوده داموشه او میگه شیرو دار او میگیم تورتاونه دوست پالو دلمتونه
Anaha. Raqamish. Düza raqamish demeli. Çin yakı ama hiç nefahmedim. Sadır rüzgar. Akay bağlıcı gap sana xamish panjom. Akay şo puluma oğuş demeli. Akay davlabek ana akayın da 2800 میمونه ولی اکای بهرام پافتوری این همش بودم خوب هست اکای موژیک شلپال به چورا اپل پارتن مورد یکم مورد کارتاج زدی بوده باشه اوه اکای موژیک جون 700 کشی باشه 1200 دیگه نمونه میره دارشی اکای الهام شلپال او مش مکجون اکای شما 200 پارت مفکن اکای شما 200 پارت او میشه اکای بهرام پافتوری پاس مکجون مثلا اکای سواد مراد همجا اکای سواد مراد اکای سووش tam odemej tam odemej bdru اکای سواد مراد نستای نستای اکای سووش رقمی هفت میگیر اکای سووش اکای بهرامجو همین تو او اکای سووجو رو بشه پرانجو اکای بهرام هفت بتون یا پاس میکنه اکاجون نفهمیدم گفت اکاجون ما دوجان است که همه شو دامن خودت هست بو میگه هفت نفهمیدم اکاجون اکای بهرامجو خیلی اکای میکنه اکای هفت بگیر اکای بهرام اکای سووجو صبر میکنه شه پرانجو صبر میکنه اکای بهرام ساعت دور پاس او میشیم میره دارشی اکای بهرام درآمد برابر و فکر برای 1800 خیلی زدی بعد هم اون نمیدی که رقم چیزا اکاجون میره دارشی رقم میذاره رقم سمری محمد تنکو رقم سه 11 اکای سوج به رقم ها چو 11 اکای شما جو شه پلنجون رقم خوری شما چه بوزم میبرم اکاجون رقم همین تو بزنید که هم رقم خوری بود پیش همین نه رقم 5 11 رقم 6 او میگم 10 رقم 7 20 رقم 1 20 رقم 2 22 او شایع اکای موژیکا بره دالشی tamam arkadaşlar hoca aksan köşe falan. شما هم مثلا آدم بودی ما این اونا شد در کانال بودم با بازی میکردم ما خیلی ما برای چی نمیشونم اینجا میریم دار او میگه شیفالانگو او میگه گپ تموم حجبو جان کنه شیفالانگو گپ تموم اکای بهرام پافتور اکای بهرام میره دار شیفالانگو رقمی هفت اکای بهرام پافتور نمیشه اکای سیوش شدیم میره دار شیفالانگو رقمی 2000 رقمی سیمری اکای موجودی اوش شاشه باشه اکای شما 200 او میشیم اکای دولتبک 1846 1600 دیگه اونا اکای بهرام میگه 100 پارستون اکای بهرام 100 نمیده اکاجون اکای بیروت اکای بهرام نمیده اکای موژیک 1200 دیگه اونا اکاجون اکای الهام شیپالان رقم سه اکای الهام پافتور اکاجون سه پاس کردن بریم اکای سیوش همجا اکای سیوش اکای الهام جون شما شیپالان اکای سیوش همجا اکای سیوش رقم سه اکای سیوش رقم سه
Акаҷон рактаро ки шер накард фода мегирем не. Тамом мужигита. Акай мужик додам рафт шер палан се акаҷон мерем. Акай сиёвуш ракета кадар мегише бача рақами 3 11 рақами 4 22 рақами 5 20 рақами 6 20 рақами 7 12 рақами 1 20 рақами 2 20 шерпаланго бу рақами 4 акай ош шавага мебарад рақами 5 акай ана шумо ош шавад акай сиёвуҷон рақами ки шерпалан мере дарчи ау мегем шерои на ау мегем гап тамом ҳоҷиво ҷанг карда шерои на гап тамом ау зиндау сарбаланд боши шерпаланго мо бо шумо мефахрем шерои на шумоам бояд бо мо бифахред анаҳа наркому шерпаланго алик малик мехонедиам дарчи алик малик тулик алик малик тулик ау мегем мерем шерпаланго дарчи гап тамом рақами 14 рақами 5 мерем акай сиёвуш шерпаланд куҷо шуд акай сиёвуш акай баҳром акай сиёвуш пули шумо акай баҳром пахтор акай баҳром нек зиқсим акай баҳром мере шерпаланго акай шома 400 дигар дон акаҷон акай давлатбек шерпаланд 1600 1400 дигар дон мере дарчи акай баҳромҷон хушон шерпаланҷон зиндаву саломат бош акаҷон акай мужик 1700 дошти шерпаланҷон ана 1600 дигар дона акай сиёвуш 400 дигар дон акаҷон 600 дир худ меравад акай сиёвуш 700 меюфта акай сиёвуш 300 рубли дигар дона мерем дарчи аун мерем ай рақами 5 рақами 5 22 рақами 6 21 ҳамин чоя ходам рақами 7 11 ҳунари буридан ахирсан мешавад ба вақти бой метавонад зиқ мешаванд рақами 1 мақсадро ҳунари бойтидан дорад рақами 2 20 рақами 3 21 рақами 4 20 бу рақами 5 ош шавакаи шумо мен дараша рақами 6 ау мегем шерпаланго ау мегем гап тамом шуд на гап тамом шуд бачо гап тамом зиндаву сарбаланд бош шерпаланго зиндаву сарбаланд бошен як калиши ганза наслина зиқ мекард наслина удам зиқ мекарда просто медуран ба худо барои мегам ҳама хисами нав ҳамин акай юсуф дуромад акай юсуф мегум акай баҳром дуромад ба рақами 7 барои зар давони вақте ки бой метавад ва ё давон мешидам мерем октам одам ҳами карти зарагани акай шома шерпаланд 400 дошти 800 дигар дона акай давлатбек 1200 дигар дона акаҷон акай мужик шерпаланд 1500 дигар дона акай сиёвуш 100 рубли астаз бурад мен дарчи рақами 6 рақами 6 ба худо 10 рақами 7 ау 30 о шава ау мекумёд чошка рақами 1 20 рақами 2 10 рақами 3 22 рақами 4 11 рақами 5 10 шои ҷанга хушон шерпаланд рақами 7 зад мере дарша рақами ай пулта рӯй кама кай шои ҷанга 1000 рублта мере дарчи ау мегем шерои на ау мегем дилла боле треза накард тамом агани треза реза хайол мебин такаҷон сад саймон носна хош межам шуд ау мегем гап тамом шерпаланго рақами 7 рақами 1 мерем дарчи борчи меши
زنده و سربلند باشه شیپالانگو، زنده و سربلند باشین. میریم اما که خوشبخت خط که پولش روی داده میشه خوشبخت. میریم دارچی او میگه شیپالانگو اکای شما شیپالان 600 دیگر نمونه اکای دولت بیگ 1000 اود نمونه اکای موجیک شیپالان 1400 دیگر نمونه اکای سیوش 100 کارت 500 دیگر نمونه. میریم دارچی گاب نیست. رقم 1 20 رقم 2 31 رقم 3 11 رقم 4 او میلیون 31 شکست آن شما 3 تا وقتی. رقم 5 21 رقم 6 12 رقم 7 31 بلکه درجه بودن 3 دنگرا او شما واره اجازی کردی گپ تموم. گپ تموم شیپالانگو حجبو جان سوزن شده گپ تموم. ای نکنم شیپالانگو نکنم همه تخت شما شده میلیون دانه میلیون 2 و تخت میلیون 2 هر دو سیراک بمونده بود. اونا شما اینه میلیون شکلی نیست میشود دل تره کبورا دل تره کبورا رقم خوشتا وارد جزیره کردن که ابلین رقم 14 و رقم 5 با ما گفتم 7 با 31 زد. میریم اکای شما شیپالان اوش بولسون 1000 دیگر نمونه اکای دولبه اکای 800 دیگر نمونه اکای موجیک شیپالان 1300 دیگر نمونه اکای سیو شیپالان 300 روبل دیگر نمونه. میریم دارتی در اساس بروما رقم 5 گپ تمام 20 رقم 6 گپ تمام 11 رقم 7 گپ تمام 20 رقم 1 گپ نوساش 11 رقم 2 20 رقم 3 12 رقم 4 20 20 20 20 20 اینم بگیریم اینم بگیریم اینم میمونیم اینم بگیریم. شیپالانگو گپ تمام 200 روبل برا میریم آکای حجی شما در کجا سلام علیکم کجا شیپالانگو بالاش رقم 5 رقم 7 رقم 2 رقم 4 اکای سیوش رقم 3 اکای سیوش رقم 3 اکای دولت به رقم 6 میریم دارش شیپالانگو میریم دارش اکای حجی هم رقم گیتن شیپالانگو رقم ساخته هم رقم یه باشه در کجا دینا نفت در که دولت به رقم 5 شده رقم 6 میریم او میگه شیپالانگو گپ تموم شروع نه گپ تموم. آره بتاب نرماله 1000 روبل ما نیست هیچ چیز خوب نیست تو گپ تموم حجبو جان کرده شیپالانگو گپ تموم. تا توانی دوستان را گم مکن هی دوستانی مهربان را گم مکن در جهان به دوست بودن مشکل است مشکل آسان کنه دو کسان را گم نکنه. اکای سیاوش شیپالان 100 روبل از خالص برات اکای دولت بیگ 800 شوی 400 روبل 400 وقت 400 420 از خالص برات میرم رقم 6000 روبل شوا اکای احجوق شما رقم رقم 6 رقم 6 22 رقم 7 رقم 7 21 رقم 1 رقم 1 21 رقم 2 رقم 2 10 رقم 3 رقم 3 21 رقم 4 رقم 4 شیپالانگو 11 رقم 5 رقم 5 10 شیپالانگو بو رقم 6 10 виграл на счет 22 او انا ها اونی ارسی که گام بزن دیگه
ما تاجیکی ما گم کردیم شی پالانگ ما تاجیکی ما گم کردیم گم ما با ارزگان چند خشید تاجیکی گم آورده تاجیکی نمیدونیم پا اونی زبان روزی شگر گاب نیست من شی پالانگو گاب نیست من دارچی گاب تمام شوی جنگل همجا شوی جنگل دخو چون ها آی صبر بکنیم اخی همینجا باشی همینجا باشی صبر بکنیم شی پالانگو صبر بکنیم بریم اکای شما شی پالانگ 1800 دیگر نمونه اکای دولابه 400 داشته 1200 دیگر نمونه اکای موجی شی پالانگ 1200 دیگر نمونه اکای سیاو شی پالانگ اومش بین داشی ولی رقم چخ رقم چختی رقمی هفت رقمی هفت دا رقمی یک رقمی یک 22 رقمی دو رقمی دو 20 رقمی سه رقمی سه او ترینکش حرکت سیاوش رقمی 4 21 رقمی 5 11 رقمی 6 22 جزیر کردی برای جزیر کردی رقمی 3 او شامگه شی پالانگا بین دارش رقمی انا 4 چرا کی پاس کردی بود بین دارشی سه درگاه اونجا پاس هست شی پالانگا بین دارشی سه چه پاس حرکت سیاوش های من او مگه شی پالانگو او مگه یه شی سه پاس کنه تو شی پالانگو کی میگه سه پاس داد بدون حرکت سیاوش سه اختار شده باشه نه میگن سه پاس کنه سه پاس کنه سه حرکت سیاوش کی پاس کنه بین دارشی او مگه شی پالانگو حرکت سیاوش شی پالانگ اکای شما 600 اکای دولابک 1000 اکای موجی شی پالانگ 1100 اکای سیاوش 400 دیگر میشه بچه بریم دارشی اکای عمر سفر شما اکادیو رقم خالی شی پالانگ ندارم رقمی 4 21 صبر میکنیم میشه اکادیو رقم 5 10 رقمی 6 رقمی 6 10 او رقمی 7 10 رقمی 1 12 رقمی 2 22 رقمی 3 10 شی پالانگو گپ تموم حجبو رقمی 2 بین دارشی اکای احجاز شه باشه او چه داره تو شیرین ها در اکای خد زای رقمی 3 بریم اکای احجاز اکای شوهین اکای شوی جنگل اکای وقتی اکای حجه وقت توی اکای من دارشی حالا صبر بکشه شو جون اکای احجاز صبر بکشه اکای اومجو اکای عزیز خواه او 26 تا مثلا چند خشما دایجمون انا سلامات چند تا خوب نیستم واقعا دوش به همش میتونم من شی پالانگو دو تا رقم سه میدونم بوده او گل دبوله تریزا کسا خاطرمون است خوش می جوش تریزا گل دبوله افخامات تق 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 بریم گاله زکم بجون اک امید سفر آن ایو ببینم بریم اکای شما شی پالانگ انا 400 دیگر نمونه اکای دولابه 800 دیگر نمونه اکای موجی شی پالانگ 1600 دیگر نمونه اکای سیاوش 200 دیگر نمونه بریم دارچی رقمی 3 رقمی 3 11 رقمی 4 رقمی 4 او 31 نمر 5 رقمی 5 رقمی 5 22 رقمی 6 رقمی 6 10 رقمی 7 رقمی 7 شی پالانگو 11 رقمی 1 رقمی 1 20 رقمی 2 رقمی 2
20 شیرپلنگو بو رقم 4 او شبکه میونه رقم 5 او میگن شیرو اینا گپ تموم شیرپلنگو حجبو جان خواست شیرو اینا گپ تموم گل دبوله تریزا کس کافه منوس نه خوش میگه او تریزا من دارشی تا ونه دوستا رو گم نکن شیرپلنگو گفت زنجان سردن ما سر روز خورگی نتون لبگری لو لبگری لو نه خورای آزان اونو دختر بامازا اکای شومای مورا میمونه 800 روبل دیگه اکای دولابه که مونه 600 روبل دیگه اکای موجی که مونه 1500 دیگه اکای سیوش مونه اوش من دارشی گپ تمام رقم 5 شیرپلنگو 31 او رقم 6 22 رقم 7 10 قالوا رقم 1 21 رقم 2 21 اکل سوجو شیرپلنگو 31 او رقم 4 خاکی خمیر اکو وارم بدون شیرپلنگو وارم بدون اکل سوجو پاس نمیکنه وارم بدون بریم جنگیم دواره 300 روبل شیرپلنگو شروع باراش رقمی انا 5 رقمی انا 3 اکو وارم بدون اکل موجی رقم درو آردم من دارشی اکل موجی رقم 2 بریم اکوی وارادرو اکل دولابه را چوری تک احد اکل احد رقم 4 اکل دولابه رقم 1 شیرپلنگو 7-6 سویبوش 7-6 خولیمون شیرو نه دواره 7-6 خولیمون اکادونو دو پامین اکادونو دو شای 7-6 خولیمون تا شیرپلنگو باید برای پیری فکر شیرو نه بریم اصل خونی اکل شوی جنگل ته هفتگی شوی جنگل رقم 7 6 مون خولیمون 6 مون خول شوی جنگل گیریتون شوی جنگل گیریت بچه نکی کردی؟ بریم دارشی رقم 6 خولیمون شیرپلنگو رقم 6 خولیمون خواهیم بریم میکنه گیرگنی گپ تمام میگیم بریم شیرپلنگو گپ تمام رقم 2 6 مون خولیمون هر جا که سفر داری قربان سفر 1500 او شیرپلنگ خدمه میزنم گپ تمام 5 شون دو 6 میریم 6 خورای 7 میریم او شیرپلنگو خدمه میزنه 1 2 3 گپ تمام اکای موجی شیرپلنگ 1200 دیگه دارم جون اکای احد او اوش نکن 300 پافتی اکای دولابه شیرپلنگ 300 دیگه دارم اکای شوی جنگل رقم 7 شوی جنگل رقم 7 1700 دیگه دارم اون خیلی زود فکر نیستم زنده باشه شیرپلنگو زنده باشین میریم دارشی میریم دارشی میکافون شیرپلنگو من چیزا کمی بیم میکافون شیرین کسی که اکای شوی جنگل میگم من تو پول پارسا نیست شیرپلنگ جون اکای انا شوی جنگل رکت جون بریم دارشی
شوی جنگل حرکت کشیر نه. کارت ما زد من میتونم در 7 تا 600 50 300 اگر زده. خیلی هر میری. اکلی موجی خیلی جکیم هزار شی پرام هیچ نمونده. شوی جنگل حرکت میکنیم. تو شوی جنگل همه شرمنده کردی که موتور توبه. موتور اکلی خوب ببینیم. حریف رو ولی. شوی جنگل حرکت میکنی شی پرانجا شوی جنگل. قام زکای شوی با کم وجود اختیارش کنم. دا سه انا دا 7 5 600 میتونم دا 300 قبل است. اوه وای زد من بگیرم که پرابلم نیست. های میگه 7 زد میگم تا 600 میفکر 5 زد میگم تا 300 میتونم. شو جنگا اما سال دیگه دونم. میرم بکفون شه پلنگو رقمی 7. رقمی 7. رقمی 7 شه پلنگو رقمی 7 12 رقمی 1 10 رقمی 2 20 رقمی 3 11 رقمی 4 10 رقمی 5 22 او رقمی 5 میگم رقمی 6 7 جواب نیست شوی پلنگو پس شما پیری میشه شوی در رقم خوری بشم و میون بوزه دوام میشه شوی نه میون بوزه دوام میشه شوی پلنگو ها تو اون 5 بس جواب نیست میریم دارچی اکای هجوم رقم 3 خولا میگیری شکر ها اکای سروش چون اکادون میگه پیری میکنه شوی پلنگو اصل خونم در رقم صفحه میون با بوزه دوامتون اکای شوی جنگال تو خاطر رقم دیر افتاده خیلی بود شوی جنگال تو خاطر رقم دیر افتادی 2 5 نمی‌شنوی تمام بریم اکادون شوی جنگال تو خاطر رقم دیر افتادی رقم 5 اگر چه فلان بریم دارچی اکادون تو دارای سمیتون میرم میوم اکای شما 4 رقم 5 اکا 800 داشتی 1200 بگیم زدی فهمیدی اکادون میشه 2000 دو رقم دوازده 1800 میریم دارچی اکای داورابه رقم 1 6 اکا 100 دیگه اون دو رقم دوازی میریم دارچی اکای موجی رقم 2 اکادون انا اکادون 1200 داشت اکادون کارتا 1500 1400 دیگه دارم اکادون انا آیا اکا گیرستم 300 دون تا میریم دارچی اکای سیوش نیست اکای احاد رقم 3 میتونم اکادون رکته که تایورا گیست اکادون شوی جانگال رقمی انا 7 افتای 100 داشتی او میشیم های خدون نگاهوی ها اکادونو اصل خزانه شهر یعنی اصل بوله مجزارت بیزه و بخدون میرن دوام تو شی پلنگو رقم میخوای رقم 7 خدون نگاهوان تو شی پلنگو 15 پیری و اکادونو همین نماز میخونه میون طولا میکنه نماز میخونه میون خدون نگاهوان تو شی پلنگو او میگن درس مهم بود
او هم اقصاقشون شیپالانگو اکاجون ما هم اقصاقشون شده نه او مگیم اکای شما همجا اکای دولت بگ همجا اکاجون اکای موجی همجا اکاجون اکای احد اکای هم اقصاقشون شده نه هم اقصاقشون شیپالانگو او مگیم میدونه شده نه اکای امروز صبر میکنم با فکر رقم خالی بشه اکاجون صبر میکنم اگه تا کد ادامه از آن زمین فرار کنیم شیپالانگو شما در اکای امروز شما دی او سلام اکای موجی جون اکاجون ما از بدونیم اکاجون تمام چقدر دوارای 300 روبه بدونم شما اکاجون گاب نیست خوب گاب نیست اکاجون هم تلفنات همه مونی خواهی الان سامش کنم الان کرات بودم میگیری خوب اکاجون گاب نیست یه اکای دولت بکرد اکای شما اینجا اکای شما من اکای شما ببین نمروش با شنو بدونم اکای شما این میبخون شما اینا اوه نه زنگ رسد وقتی یفتم تا همینجا بدار اکای شما همینجا بدار شیپالانگو اکای موجی بوزده پیش با من اکای شکرلو از هم بزنیم یا اون صبر میکنیم شیپالانگو یا صبر میکنیم اکن نام آماده ادامه جان کنیم بو اینا برداشت اکای دولت بکنید نموشه چوش به شیپالانگو صویبو رقمو اکای دولت بکنید نموشه دونه زمین میزنم اکای دولت بگی نشه او شیپالانگو رقمی 37 خوله شده نه رقمی 37 خوله های صویبوش هنستن او هم کنیو من اکی 37 مو خولی مو شیپالانگو اکای امرون همینجا اکای امرون اکای محمد جان سلام علیکم شما اکا جان هست شیپالانگو رقمی 37 خوله شده نه رقمی 37 خوله شیپالانگو 37 خوله شیپالانگو 37 خوله سه بگی اکای شما دو رقم دو شیپالانگو بیا ادامه دا بتیم ادامه فرار کنیم یا بریم اکای انا محمد رقمی 7 گفتار میره دارچی اکای محمد رقمی 7 یا پدلیس هم میکنه کدوم ادامه را شتوی بدوریم یا ادامه فرار کنیم که مقصد دوباره رقم خوله شیپالانگو و که باید پیری فهمی خیلی فهمیم تا
اجداد میکنه شروع نه پنج تا اجداد میکنه پادلیسه کنه تو شتای بدورم bu jangim با مقصد یا بازی ما نشد شو سه رقم یا خود را پس با رقم خوری میشه مقصد بگیرید پر کنید بعد تا آخر bu jangim bu او میگه شیپارانگو بدونیم جنگیم هم اکثر شون شیپارانگو رقمی 7 تا دادم سه خولیمون سه یک کلاس توی وقت پادلیسه میکنیم زور میشه برادر کوی اکر برادر کوی رقم سر بتون لکجون اکر محمد جون اومدگی بافکی پردشی بچا اکر برادر کوی رقم سر میگیره کجون هم اکثر شون شروع نه میریم بعد پیری فکجونو هو اکجون رقم سر خیلی شیپارانجو رقم کنشی نه اکجون رقم کنشی پاران رقم سر خیلی پرینسیس سلام علیکم خوش آمدید ترا او عزو رحمان پاولی دیگه اکید پاویشه نخیستگی مختار پاویشه نخیستگی دیگه ختیمو گازا خیلی کنیستا اکو رقم سیاد نرفت اکای برادر اکثر کشه پران اکای برادر رقم سی اکای رقم کنی سالم هفته اومشیم اکای انا محمد 200 دیگه هفته ده 100 دیگه شونه بریم دارشی پرینسیسا مخول چی سولیگا او گفت تموم هم آمد شیپالانگو سویبو رقم ها کجانو دمجه این اکای باردی شون اکجون مدرس پرینسیسا سلام السلام اکای اکمال سلام علیکم شما دی اکای باردی مخلو شهرمنده مون کدی نوخی دوره مو سلام نتی دختر سلام تو یکمون انا ها اکمال تو چی بگی تمام اکای اکمال دو چنه است اکای بختیو سلام علیکم شما اکای بختیو او جنه است اکای اکم مدام ختی میری دالشی گپ تمام شد پلنگو او چن اکم مدام اکای اکمال اکای اکمال اکای بختیو دو چبرن است اکای بختیو دی مدام میری دالشی خا اکای بهاری نبگی سرت برا میری سر تشه پلنگو کارتر اثر میشوریم odamı ne olduğunu gerçekten اکای بهاری کور باش پول خاطر پرنسس ما خاطر devam edelim ya verin dağılışı ya tamam پیش هر اومدم برای رقم 5 زبه رقم 6 میشه نه تمام سالش تشه پلانگو گپ تمام رقم 6 میشه پلانگو هم اصلا بول بول شده نه هم اصلا بول بولی کدام از 6 سال بولش دانش گیرا
برین در اشیگل در بوله تریزا کس همون اصلا خوش میجوش برزا در اخوان تا میخونون اکای شما 4,5800 کارت دوازی اکای دولابه رقم 1600 بمونده خجون اکای مگمه رقم 2400 رقم اکای مگمه رقم 1400 کارت دوازی اکای محمد رقم 700 کارت دوازی اکای بارودار رقم 3 اوشن کارت دوازی می رقم 6 رقم 6 ده ها اکثر شو شروع نه رقم 7 او 10 رقم 1 22 رقم 2 11 رقم 3 10 رقم 4 20 رقم 5 پلانگو 21 شیرنا بو رقم 1 او شاخمگه رقم 2 او میگه شیر پلانگو اکای بارودار پافتور اکای بارودار من داش اکای بارودار پافتوری رقم 3 پافتوری ما باشید اکای اکمال میفته اکای اکمال درجه اکای بختیوردان خود دیم ادام باید یک ادام خودی شیر پلانگ من دارسی ای زنده و سربالان و شیر پلانگو پافتور اکای بارودار جو پافتور شیر پلانگو رقم کشه ده اگه خاطر 200 پار 2 کنتابل شیر پلانگو وی اون میگه اکای بارودار رقم کنین اکای بارودار جو رقم کشه ده من دالشی اکای شما شیر پلانگ 1800 1600 دیگه اونا اکای دولابه 500 دیگه اونا اکای موجیک 1300 دیگه اونا اکای محمد اوز اونا اکای بارودار رقم کنین رحمه اکای بختیار جون رحمه کنین تاگی تو در تاگی استولی چیکار کردی در تاگی استول خاطی بچو تو تاگی استول دایی یا کار کرد بزرگ تو در تاگی استول چیکار کردی میری اکای بختیار اکای بارودار اکای شیر پلانگ اکای بارودار وقتی 400 پارت و 300 دیگه شما من دارشی هیچ گابلا شرکجون من رقم 2 رقم 2 11 رقم 3 اکای بارودار همجا رقم 3 او سه دما رقم 4 رقم 4 10 رقم 5 رقم 5 22 رقم 6 رقم 6 11 شیر پلانگو رقم 7 10 پرینسی رو سامی بخواه رقم 1 رقم 1 21 بو رقم 3 او شیر پلانگو میگه رقم 4 پرینسی خیلی می فوش میگه وای کوش کمی بود میگه دامزی بری او میگه شیر پلانگو گاب تمام پاس گاب نیست اکای بختیار جای رقم چیز اکای شوینجو من رقم تا پاس کنم که بچه ساعت رو دوش رقم تا پاس کردم من دارشی تو گفتم جو بخدا دوستی بله او شما رقم 3 میگه من رقم 4 هفتگی جواب نیست من دارشی اکای پرینس تمام نردم tam یک بود دلینگه بولو که سه بروت میگیرم بریم اکای بختیار رقمی هفت خدمه رقم میرم رقم 4 اکای شو جنگا و کمیس او شاطر دیگه باید در اکای بختیار خیلی شه بچا اکای بختیار رقم کشیر نه او میگه شیر پلانگو او میگه گپ تمام اکای شو جنگا برای میگوز بیا کن باز اوچاد مون دانش بوزی کلام بگی اکای انا شما 1400 دیگه اونا اکای دولابه انا 300 دیگه اونا اکای موجیک 1200 دیگه اونا اکای محمد شو رقم ما اکای بختیار رقم میکنیم اکای بختیار رقم 7 اکای بارودار رقم 3 شیر پلانگ 300 کارت 1800 دیگه اونا اکای احجام داو چبره میسود اکای احد داو نبود کارت دو رفت بعد اکای شوی جنگل فتی شوی جنگل و اکای احد اکو دو رفت اکای شوی جنگل جو دو رفت شیر پلانگ کام صد مقام وطن به هم او چت جات شیر پلانگ جو
اکه بختیار اکتا بکشه نه یک کم ما ترامتون کارتی پاد میزنم آن اون با رخصت خود اون لبی اکه بختیار اکتا بکشه نه های باید پیری بینیم خلاده بود پاوز نماز گام نیست اکه هم گام نیست اکه بختیار که جوشی شد پران ادون کو اکه بختیار تو چی دور اکه جون تو تا کلمه ناو بود که اکه بختیار کدام بختیار بوشا اکه بختیار کدام او بختیار تمام صورت علی شرک اکه بختیار میریم اکه بختیار 900 و 800 گردونه میریم درشی اومد تو را از صورت نشون وایدی که انجام میشه چه بچا یا گلا بختیار میره شپالاگو بوزا دوام میته رقم 4 اکه بختیار رقم 7 اکه 900 و 800 گردونه رقم 4 رقم 4 10 رقم 5 رقم 5 31 او رقم 6 10 رقم 7 20 رقم 1 22 رقم 2 21 رقم 3 خود رقم 20 bu رقم 5 30 31 میره در شپالاگو رقم 6 ای او میگه شپالاگو گپ تمام بخشش رحمتون بخشش بریم به جنگ درشی شیطانگو دامو پنیسه کیمش ای از تخت میشه فهمیدم کی رقمی ای پرنسس چه رقم باشه پرنسس تو دختر هستی که تو زورا که اونا شما تو مرا بگو دلینگ بالا کو 5000 شش میری ها روز یک گام نیست خب اکا انا شما 1800 اونا کجون اکا دولابه 100 دیگه اونا اکا موجیک 1100 دیگه اونا اکا بختیار 700 دیگه اونا اکا بهرام 700 دیگه اونا به درش پالانگو رقمی 6 رقمی 6 11 گابریل رقمی 7 20 رقمی 1 21 رقمی 2 20 رقمی 3 هم وقت شش پالانگو 21 رقمی 4 20 رقمی 5 او شامبو 31 اکا احجام پول دما دوشان شما چه طوری شد من درشی ان این دیگه گپ اون اگین هم اکثر شون شروع نه هم اکثر شما دین گپ تمام شد پلانگو گپ تمام حجبو جان کرسای گپ تمام تو تاون دوستو رو گنا که پلانگو هم اکثر شون شروع نه هم اکثر شما دین من جنگ شد پلانگو من جنگیم رقم 15 با رقم 6 میریم هی نار تو مشتری دار اکه شما 1800 1200 اونا اکه دولت بیگ هم اکه دولت بیگ همجا اکه دولت بیگ نیستن شوی جنگل همجا شوی جنگل شوی جنگل همجایی رقم 6 بتون تا شوی جنگل اینجا داده بس اکه دولت بیگ همجا داده 5 نام مثل مرا با اول بس اکه دولت بیگ جون ساعت دور نه گفتم رقم تا پاس میکنم ده همینجا اکه بازی هر رقم تا پیش میبره اکه دولت بیگ جون او گفتم رقم تا پاس میکنم 5 نام میزنم مرا با هم کرد نه اکه موجیک هزار دیگه اونا اکه انا بختی و رقم 7 600 دیگه اونا اکه بهرام 600 دیگه اونا جواب تو اکه دولت بیگ جان خدا بریم او میگه می اکه دولت بیگ جون پاکو باشی اکه تا میشه نه رقم 6 اما اکه دولت بیگ 6 پلانگوز میسه شیر نه رقم 6 20 رقم 7 22 وای مسلمان که طرف استخر مسلمان که شما رقم 1
20 رقم 2 20 رقم 3 20 رقم 4 21 رقم 7 رقم 5 با 22 براشتم 22 خیلی bu رقم 5 اکو برام بدونیم و دیپ شفاف اکای داوابگو راکت هم که شیر نه راکت داوابگ راکت هم که شیر پلنگو برام بدونیم مسلمان که شما دیگه اگه اونجا تکام نباشه دخترها یا اگه اون چیزا تکام نباشه چیزا تکام نباشه به شیر پلنگو براش رقمی 7 رقمی انا 5 اکوی برادرو مرحمت برام بدونیم شیر پلنگو اکای هر کد اون کسب داره شیر پلنجو اکای شما رقم 4 سکای اکای برادر رقم 3 نمیده اکای برادر کوی 3 اکای برادر کوی رقم 3 ویش پلنگو رقم 1 2 6 دکای اکای موجود داره درون اکای موجود رقم 2 اکای موجود رقم 2 رقم 1 6 پلنگو اکای هر رقم 1 اکای داوابه یک کنه درون به تو میرم اکای ها رقم 1 یک رقم 3 ایلی 5 بگیم دکای ده اکای موجیک اکای شاد موجیکه که بازی کرده سبکو من آزان شیر پلنجو خاصی گاز زبون پیش همونجا گاز بکو گفت در بازی پراسا رقم بودن بگی انا دوباره 300 روبله بدرو و 800 بروش میگن ندرو ما خوردن گفت میره درشی او میگه شیر پلنگو گفت تموم کات بدن او شوا شاش خولیمون پرنسسا ای مسلمان که ترا یگون چی سرگم نبوشه من ترا 10 رقم اعتماد من بردم تا از اون میکشی اون میگه میره شیر پلنگو هم اصلا بود بولی شروع نه گفت تموم شیر پلنگو 7 نشونه رقم 1 میریم شاش خولی های یک دو سه اکای شما 1900 اونا ای اکای شوجو کشی شوجی اکای برادر 300 دیگه اونا اکای موجیک 1000 دوش اکای 700 دیگه مخجونی ما دوش حساب شکر اکای احد اکای یک اوش دیم 3 4 5 6 میره شیر پلنگو همه تا بود بوری جواب میتونه کرد یک 5 میلیون 4 تا دی اکای احد جواب میتونه میکفو شروع نه میکفو نوشه شیر پلنگو نمیفته نیک باشه میکفو نوشه رقم 1 رقم 1 21 رقم 2 10 رقم 3 10 رقم 4 22 رقم 5 22 انا ها رقم 6 20 22 سه کارت انا ها شوکه شوی نکی تره بچه بریم شروع نه هیچ کننده برای نسلش نکجنو اکا برای نسلی شیر پلنگو هیچ کننده رو هر جای گدامت میروا 4 5 برای که نسلی رو کسا نکجنو نباشه هر جای گدام یکیم هزارت ای 800 روبلی برای شد انا نباشه اکای شو جنگامت ای ده اکای شومت میروا شیر پلنگو گپ تموم اکای شو خیلی خیلی بوزا خیلی خیلی بیام سویبه رقم بودم میره ناشتر میره 4 5 دستوی بکنه میروا رقم 5 4 شده 5 شیر پلنگو او شوا
هیچ کار ندارم آدم خیلی هیچ کار ندارم تمام باشه پلنگو بوزه دوام بشه پلنگو بوزه دوام بشه بوزه دوام بشه نه یا بورگه میپرسن که هیچ کار نداره 800 روبلی هیچ کار ندارم نیست من خیلی پلنگ شه پلنگو شش پاس نه تمام اکر رمضان جو درو واردن شه بچه ها درشش کنه درو واردن اکر رمضان من داشتی اکر شما 1900 شکجون یعنی 1900 جمع 1500 3400 3300 3200 دیگر اکر دولت بیگ 100 روبل ادنا پارت شکجون 300 دیگر شکجون شش پاس کردی اکر موجی 600 دیگر اونا اکر بختیور 500 دیگر اونا اکر برور نه برادر 200 دیگر اونا اکر شوی جنگل همجای شوی جنگل اکر رمضان دو چبرس برای بودی پراسو اکر شوی جنگل همجای هوا ششو اکر شوی جنگل اخمی شش او میشیم بریم دارشی این اخمی 5 همه دا بول بولشه پلنگو و اخمی 5 21 اخمی 6 21 او گاوز اکر رمضان اخمی 7 12 اخمی 1 10 بعد یک گدام خکجون اخمی 2 11 او این از خولی شد دعوت اختار که ماجو با که رمضان اخمی 3 21 اخمی 4 20 21 21 21 اکو بارم دوشه پلنگو 200 روبلی اکو بارم دوشه 200 روبلی شه پلنگو او گفتم رقم خودش میتونه که شوی رنگ میوز یا رقم خودش داخل میتونه که جون یا اکمال گاب نیست اما که دادو شروع کنم که شماره اکه شما 2000 و که جو 1200 میمونه بریم اکو بالا داره بالا شد رقمی 5 6 3 رقمی درو رقمی 7 درو نکه بختیور اکه بختیور رقمی انا 7 من سویگو رقمو دو اکه رمضان دو رمه درو رایم دا اکه وایدا اکه شما رقمی 4 رقمی شما اکه 4 بریم اکه موجود بازی پراسو شما بریم تست پرسانه شما میبینیم اکه اخده اومد اکه احد اومد اکه دالا یک دو میتون اکه رمضان رفتیم اکه دالا بی جوان دی سال یک دو اکه رمضان رقم یک رقم دو من دار شی پرلانگو گپ تموم ای شش من اکه رمضان یک ده خیشه و چند علاقتر که شی پرلانگ هم اکثر شو شیرین ار زنده و سابالان وشه او میگه شی پرلانگو گپ تموم میگه من دار شی گپ تموم ازور دو سال روش خبر بزنم انا اکه رمضان 400 رقم یک ده اکثر شی پرلانگ یک دو من دار شی او میگیم رقم 6 میشه پلنگو او شاخده بزن 1200 روبل جب تموم زنده باشه پلنگو بری دارشی اکه بختیور 300 دیگر نمونه که جون رقم 4 اکه شما 1000 دیگر نمونه که اکه دانا
Ramazan 400 فقط آقا بشین. آقا میگیم میکروفون شپالانگو 1200 روبل شپالانگو ویگیش 1200 میره میکروفون شروع نه میکروفون گپ تمام اکاک معلوم نه بوزی شتگی شپالانگو خولی نشه فقط جونی ما به خلو خولی شو فقط بلا رقم 6 بکشمی رقم 6 کفو اکای رمضان ما اکای رمضان میره رقم 6 6 اکای 20 خیلی جواب بود او رقم 7 رقم 7 10 اکرم رقم خولی شده رو سال میکنه رقم 1 22 رقم 2 21 رقم 3 10 رقم 4 12 رقم 5 20 بو رقم 1 او شاکم میگه با 22 اکای رمضان او شاشه پارن گپ تموم اوکی دیگه او من دارش اون میگه شی پالانگو اون میگه گپ تموم میگه من دارشی هفتور گپ اکای شو جنگل اکای شی پالانگو او زمان رقم هفتور رقم خولی نیست من دارشی تو چیکار میشه دارشی او من زنده و سربلند شی پالانگو زنده و سربلند باشین ما با شما فخر میگه من دارشی نه از رقم دو اکای رمضان جو 1200 رقم شی پالانگو دوری انا خولی شکر بعد اکای احد خیلی دارشی اکای شما 800 دیگر نمونه اکای دولت بیگ 200 دیگر نمونه اکای انا موجی 500 دیگر نمونه اکای بختیار شپران 300 شکجو انا 200 دیگر نمونه اکای برادر 100 روبل دیگر نمونه اکای انا شوی جنگل 300 دیگر نمونه اکای انا اکای رمضان اومد اکای رمضان شیپالان 1200 دیگر نمونه دست ما بریم دارش او میگه شیپالانگو میبره رقم 2 گرم نیست رقم 2 21 رقم 3 20 رقم 4 22 رقم 5 20 رقم 6 20 رقم 7 12 او رقم 1 20 شیپالانگو بور رقم 4 او شاکم میبره رقم 5 گپ تموم میگن کی پول پارتو شیپالانگو میگن کی چانس پول پارتو ستا شیرو اینا میگن کی چانس پول پارتو ستا بریم دارشی پانسا اکای بختیار پول دو ماتا شبکه پول دو ماتا جو گاب نیست شاشه گل میکنیم شیپالانگو رقم 14 14 رقم 5 میریم اکای شما شیپالان 1200 اونا اکای دولت به شیپالان 100 دیگر اونا اکای موجیک شیپالان انا 400 دیگر اونا اکای بختیار شیپالان 500 پارتی 600 دیگر اونا که 200 داشتی اکای برادر شیپالان او میشیم اکای شونی شیپالان 200 دیگر اونا در شوی جنگل خیلی او میگه من رقم 5 شیپالانگو رقم 5 21 گل ده او تاکای رقم 6 کلاش تاکای 10 رقم 7 20 اوخا کدوم شما بازیگره بگین رقم 1 20 رقم 2 21 رقم 3 12 رقم 4 با 22 با شما رقم 4 میگه من مدارشی همین 4 برابر کرده سرکایی نکی شما
شاش خوکی کنه دیده اکن چی میگم دختر گوی نکن مردم کایفالا میشه روز میگم من درسی او میگه شیفالانگو او میگه زیده و سربالا و شما با شما بفهمید من درسی سلطانه دوستان رو مکنید او میگه میریم ای دوستانی مهربان رو مکنید بو اخمی 14 اخمی بو پرم بریم گاب نیست اخشون گاب نیست شوی جان گاب اکای شما 1600 اکای دولتبک او اکای انا موژیک 300 دیگر بمکه جان اکای بوترخون اکای بختیو 500 دیگر بمونه اکای برادر 100 پارتی او بمونه بریم داشت رقمی 5 رقمی 5 21 رقمی 6 21 رقمی 7 10 اونا شو رقمی 7 او سه قدم او میگه رقمی 3 22 رقمی 4 10 رقمی 5 21 رقمی 6 11 بو رقمی 7 اوشو چواکا میرم رقمی 1 جام بگن لام چه اوش هنگه اکایی انا بختیورا هم اکتر شون شدیم هم اکتر شون دیم یلا بولو ترکتر من دارچی این دو سالانه و شکلانگو اکمی 7 اکمی 1 میلیم گپ تموم اکر بختیور شپاران او شاده شده ما با تو میفهمیگه میریم درچی اکر شما 1600 400 گرم اکر دولتبک پافتر اکر میریم اکر موژیک انا 200 دیگر نمنا اکر بختیور انا 1000 دیگر نکه جان اکر برادر با پول پارتی او بمونه اکر انا شوی جانگل 100 دیگر اکر دولتبک همینجا اکر دولتبک اکر دولتبک جواب میتیم بله اکر انا شوی جانگل 100 بمونه بله میریم انا اوز که اکر حجم اکر اکمال پرس نوشت دسته میتونم اکر اکمال همینجا اکر اکمال اکر اها رقمی 6 اکر جان پا 600 پارتی 500 گرم اکر رمضان اوش شاشه پارا دست من 1200 رو دوری رقم 1 21 اکر اکمال جان تو اکر جان رکت کنگی زیاد رقم دیگه خلوش داخل میتونه اکر اکمال جان رکت کنگی رقم 2 21 اول اکر زبیبان همه کسی که توجیکسون کار تا دل می اکر جان رکت کنگی شه بچا رقم 3 20 رقم 4 22 رقم 5 20 رقم 6 10 رقم 7 12 بو بو رقم 4 او شارم رقم 4 یک دست دارم بوزی اون مابخدو اکا یک مرجوم میگو پارت اکادو خله بشم میتون میگو از بیربنک در هی عادی شنبه سیتی در میگو اکاجون ماسا مدونه 2 میلیون سه میجدر نه که تو پول تو مادر اکاجون مینیمال 3-4 میلیون در میگو مینیمال از اکا دینا یک پارت میگو خیلی چند خفات ما بگی پارت اکا یک مرجوم شه فرانسه عادی شنبه سیتی پارت بخشی ما مودم میگوی ما می اودان دو اکا عادی شنبه سیتی تو این اصول داره بله اکا یک مرجوم پارت خولش هوز میتونه پول تا پارت داره شما ما دیدیم زبیربان که کل مدرسه که تو زنگ پارت که تو صبح پارت خیلی وقت میره ابو اوس زین میگذره
بریم دارشی رقمی انا 14 رقم پنج پلنگو اکای شما 1200 نمونه اکای شما 1800 نمونه اکای اها 400 دیگه نمونه اکای موجیک شپالان 100 دیگه نمونه اکای او کنیم وقتی یا بود اکای شده رقم میده اکای بختیور شپالان انا 900 دیگه نمونه اکای انا بارودار بو 100 دیگه پاس او نمونه اکای رقم 6 او نمونه اکای شو جانگا اکای اکوادون نمیده اون پاد بیا میگم تاکا رقم 5 رقم 5 22 ما میگم صورت دیر می بوانم که رقم 6 رقم 6 دا رقم 7 رقم 7 11 رقم 1 رقم 1 20 رقم 2 رقم 2 قابل 21 رقم 3 رقم 3 10 رقم 4 رقم 4 بو 22 و شپالانگو بالاش 300 روبلی اکو بالا میدونیم 300 روبلی بالاش رقم انا 5 رقم انا 6 5 شد 5 4 5 شد رقم 4 اکا اکما پول آباشه بودم و 2 سال شدم که وقتی اکوال جون میریم اکا اکما خودش چی هم تو اکا نیامد اکا اکما پولود اکای انا وقتیو رقمی 7 بشه پلنگو سویبو رقمو 1 2 6 3 اینا نه اومد اکا جون لچلن دوشمستی اومد تمام اکای شو جنگل رقم 6 رقم 6 در اکا اکمال اکا اکمال رقم 6 ایت اکا اکمال رقم 6 ایت من شپالانگو برای درویش کنیسا اکا جونو اکو برام دو شپالانگو هیچ کنیز اکای برادر کوی رقم درو آردار ای شش میگم اکا اکمال دو ای همین اکای چند بود بریم دارشی بریم رقم 1 سوی بوش اکای احد جون میدو اکای احد اکای احد رقم کنم اکای احد نه که بوشم اگانی اکای انا برادر رقم 23 دوباره 1 2 6 خوله شپالانگو تمام اکای احد رقم اکای من شپالانگو 1 2 6 خوله شپالانگو 1 2 6 من داشتی 1 2 6 خولیمون برادر رو که جو چین شپالانگو اون نگه شروع نه من داشتی او همه سخت شما شروع نه همه سخت شما شش ورا اکای اکمال تا شش ورا گاب نیست یک دو شش درو آدم اکای رمضان رقم یک ده خدود من دارشی اکای احد تا یک کبی خواهد تمام یک اکای احد اکای رمضان رقم 2 شوا چای خدود من دارشی رقم 2 ان اکای 5 شده رقم 6 میاریم خدمه بدن 1800 رو گوش شوا من دارشی اکا جونو او برم نمیشه وقت کنید 5 6 ورا که اکای بختی و رقم 7 اکای برادر رقم 3 اکای احد رقم 1 شده رو وردای اکای اکبر رقم 6 اکای انا
اکای رمضان رقم 2 میریم دالشی. اکای بختیار شیپالان اکای بختیار 600 دیگر میمونه. اکای برادر 350 او میشیم. رقم اکای احد انا 500 اینا شیپالان 200 دیگر میمونه. میریم دالشی. رقم 6 اکای اکمال 300 دیگر میمونه. میریم دالشی. اکای رمضان اکای رمضان 1200 شکریان 900 دیگر میمونه. میریم دالشی. همه بود بریم بکفون شیپالانگو 6 500 روبلی. اوکی میکفون 2 خط کی میره شیپالانگو رقم 2 خطی. شیرو در میکفونم خواهیش کنارا 4 500 روبلی. اوکی اکای رمضان چهار دو اوکی بوده. میکفون خواهش شیپالانگو رقم 6 10 رقم 7 21 رقم 1 اکای احد 10 رقم 2 اکای رمضان 23 رقم 3 20 رقم 4 20 رقم 5 20 شیپالانگو گپ تموم برو رقم 2 میرم رقم 3 گپ تموم. او میگه شیپالانگو او میگیم او شاچنده از اگه 500 خیلی چورو خیلی شما رفت میره دارشی زنده و شکر رمضان او شیپالان گپ تمام میگرده دارشی. او زنده و شیپالانگو زنده و سنبالا موشین رقم 3 اکای برادر پافتوری اکای برادر شیپالان پافتوری کجون او میگیم اکای رمضان 1800 بود گو 1300 دادی ختمه 2200 داده سیما 2200 داده اکای رمضان میریم. اکای شما 500 تا کجون 1800 میشه 2300 و 2100 روبل دیگر. اکای احد رقم 1 اکجون 100 روبل دیگر میمونه. اکای رقم 2 اکای مشیک او میمونه. اکای بختیار رقم 7 انا شیپالان 500 دیگر میمونه کجون. اکای برادر پافتور اکای برادر جواب میتین. اکای انا اکمال اکای اکمال رقم 6 200 روبل دیگر میمونه. میریم دالشی. اکای برادر جواب میتین شیپالان پافتوری اکای برادر نباشد اکای رمضان رقم میتین. اکای رمضان همجا اکای رقم 3 را بتون بود. اکای رمضان رقم 3 اکای رمضان 2200 بود 2100 دیگر میمونه. اکای موجی رقم 2 اختار کجون اکای موجی آیفیت تماشا کنه سر بافکر او شگا کجون 2 اخیر روز رفته سری اوخنون کنت او شگا کجون. بریم دالشی. رقم 3 پیش ای براب لکه پول دم رسی که بودورم تا کجون وارا در اکای انا رمضان داده شه بچا. بریم رقم 3 11 سر دکای رمضان دو لکه موجی جون شیپالان جون رقم 4 10 تا اکای موجی جون پارسال تو برا کنه رقم 5 20 رقم 6
11 او میگم ها کساشون شد رقم 7 11 رقم 1 21 رقم 2 رقم موجیک رقم 1 22 رقم 2 22 او شاکه موجیگون هول نه پرده میشه کارتر زد برین دارشی او میگه شیطان او میگه گپ تموم شیطان او گپ تموم از دیگه تموم شروع اینا گپ تموم او زنده و سربلند شروع نه زنده و سربلند شروع ما با شما فقط میگم شروعان جسان همه طرفا میریم دارشی نه کنمیدم تو تمام دوستان رو گم مکنید بریم رقم 2 رقم 3 شیطانگو اکای موزیک اوش هم میگه شیطانگو اوش شوا اکسر خودش خودید مدت یا کسی خودش گاب نیست اکای موزیک گاب نیست خودش هم وایله این دو دسته میخواه جو میریم اکای شما 1900 اونا اکای موزیک شیطان او بودی کارتا زد 500 دیگر اونا اکای انا بود بختیار شیطان انا 400 دیگر اونا اکای اکما شیطان 100 دیگر اونا اکای رمضان شیطان 2100 2000 اونا اکای احد او میشه شیطان میره دارشی رقم 3 10 او میگه می رقم 4 21 او رقم 5 11 رقم 6 10 رقم 7 22 رقم 1 20 رقم 2 22 و رقم 4 شوا اکای دولت بجو مقصد قریب 4 خود شد یا 3 خونجو پاس کنم کجا او شد یا کجا داشت میرسی 100 بگیم خطونه بکنیم نه دارشی 400 خب اینو که پاس 400 گاب نیست یا که داکای موجیگ میتیم اکای دولت به کای 400 پاس کجا اکای رمضان زیاد که اکای موجیگ میتیم شی فلانجون 400 نه ما داکای اکای دولت به اکای رمضان زاکی 4 یا که داکای موجیگ میتیم اما اکای سخان کاگیدا یا که ما کنویس انا ایدو خولی شد بود اکای رقم میتیم من رقم چند سا 400 رقم پا میریم هی او سه شد نواد ما اکای ساعت داونو کدوم سه شد نواد داونو گاب نیست اکای او سه شد نواد میده تو کای پاس اکای دولت بیگوز میگم تا ساعت 6:42 ما او سایو داونو او کار اکای دخلت بی من دارشی اکای شما 2300 دیگر نمونا اکای موجیگ اکای احد بروما اکای موجیگ نمیتی اکای موجیگ رقم یک دو 500 300 دیگر نمونا میریم اکای بختیار شیپاران 300 دیگر نمونا میریم اکای اکمال رقم 6 شیپاران او نمونا میریم اکای رمضان شیپاران 1900 دیگر نمونا میریم دارچی وقت نام پاس کردن ما رقم 5 20 اکای دعوادجو خیلی مشکل پارت بخوره چه پارت ما هایون وقت رقم 6 21 بکوشی با حضور میشه بازی کرد رقم 7 22 کانت تلفن خط بود رو خط رقم 1 رقم 1 12 رقم 2 20 رقم 3 10 رقم 4 20 چه پلنگو بور رقم 7 رقم او شامگی من او شاکه میگم که بختیار نمی رقم یا او میگه شی پلنگو گاف تموم حجبو جان تو شروع و گاف تموم پاسپورت اکا رکتم که شیر نه بریم دارشی زینده و سربالم و شم اکسر چون شیر نه از جاک دیگه تو زمین سکنی جا همه جزیبو دامیریم 7 زن رقم یک بریم شی پلنگو انا ها در اینجا سایدالی میگه ما بوتوم فخر لبگری جا بگری لبگری لو لبگری جا بگری لبگری جا بگری لبگری جا بگری لبگری لو میگه بریم اکای شما رقم 4 و 5 اکا 2300 شد 2100 دیگر اونا
بریم دارچی. انا اکای رمضان رقمی 3 اکا 1800 دیگر اونا بریم دارچی. انا اکای بختیار رقمی 7 اکا 300 داشتی 800 دیگر کارت زد بریم دارچی. اکای موجیک رقمی انا 1 رقمی 2 اکا انا 300 داشتی 1400 1700 میمونه 1500 دیگر اکا جون بریم دارچی. اکا اکمال رقمی 6 اکا جون اکا کنیم 2 3 4 5 6 7 بله اکای موجیک 1700 بشه بود کارت زد بزرگ 1500 باشه بچه پراوی اکا جون گپ 100 فایده اکا اکمال کجا شدی یک قدم اون خوردیم اخدم تاگی سول تون نگو چونم اصلا خیلی من نخید دیگه گفتم بریم دارچی 100 روبل اکا اکمال 100 روبل او بمونه تا جون بریم دارچی رقمی 7 رقمی 1 شوینا رقمی 1 10 رقمی 2 10 رقمی 3 22 رقمی 4 21 رقمی 5 20 رقمی 6 11 رقمی 7 12 شیپالانگو بو رقمی 3 اکان او شامگی میمه رقمی 4 او میگه شیپالانگو هم اکثر چون شروع گپ تموم حجبو جان کنه شروع نه میدیم به جنگیدار شیپالانگو او میگیم اکا اکمال پافتور اکا اکمال رقمی 13 رقمی 4 میدیم اکا شروع نه اکوی رقمگی رقم حساسه دارم شیپالانگو میدیم دارش او میگیم میدیم به جنگیم دارشی اکای شما شیپالانگ ده 1100 چکاری میمونتم اکا رقم چند جازی سین 1900 دیگر اکا جون اکای رمضان 2300 دیگر اونا انا میدیم اکای انا بختیار رقمی 800 700 دیگر اونا رقمی 7 اکای موجیک 1300 دیگر اونا جون اکای انا اکای اکمال پافتور اکمال اکای اکمال جواب بتین پافتور باشی پافتور نباشه که رقم تا بکنید اکای انا رمضان پافتور اکای اکمال جون رقم کشه بچه اکای اکمال جون خیلی اتونشون که 3000 اکا جون 3000 صوت کدوم 1800 دو شکر رمضان 2300 اکا جون این دارشی اکای اکمال جون خیلی یک کباب کنید در اکتا نمی کشه پناه ارتو جوشون رکتا کسی 100 رو میکنی بیو بریم بوزه ما نکنیم رقمی 4 20 رقمی 5 21 رقمی 6 11 رقمی 7 12 رقمی 1 11 رقمی 2 10 رقمی 3 خوکی خنک شیپالانگو 21 تمام bu رقم 5 o şarkının 21 pravina o şipalango me raqami 6 yakar kwan dakim jo makhdu au mege şipalango ko raqami 6 mo kholi mo şipalango yak khodat pulus nemada
اکه رمضان رقم شوت اکه رمضان من درس میگم اون میگم به جنگی رقم 15 رقم 6 میشه پلنگو هم اکثر شون شروع نه هم اکثر شون دین گپ تمام رقم 6 تا اکه رمضان شش اخذ اکه شما شیپالان 2300 دیگه دونا که جون اکه رمضان 2000 انا 6100 دیگه دونا اکه بختیو 600 دیگه دونا اکه موجیک 1100 دیگه دونا اکه اکوار پروارش مال اکه اکوار شیپالان جو شون شیرنا من رقم 6 اکه انا رمضان رقم 6 21 رقم 7 10 رقم 1 10 رقم 2 21 رقم 3 20 انا ها رقم 4 21 رقم 5 او اینو رقم 4 5 نه توی داره داوی دست اکه شما دیگاره بانکروت کرده بود نه دست اکه شما دا توی داره برین درش او میگه شیپالانگو او میگه گپ تمام حجبو جان کنه شیپالانگو برین رقمی ها 15 رقمی 6 میشه شیپالانگو او میگه میریم زنده و سربالان و شیپالانگو هم اکثر شون شروع نه رقم 15 رقم 6 بو میریم اکه شما شیپالان 2300 شکل میمون 2700 دیگر اکه رمضان شیپالان 1900 اکه بختیو شیپالان 500 اکه موجیک 900 اکه اکوار نیست همه شیپالانگو درس رقم 6 رقم 6 20 رقم 7 22 رقم 1 21 رقم 2 30 رقم 3 20 رقم 4 11 شیپالانگو رقم 5 22 نه که بو رقمی 3 رقمی 2 او شماگا که رمضان اکه موزیکا همون میگه شیپالانگو هم اطلا بولی اکه او شاکی اکه موزیک شیپالانگ او شاشه نه گپ تمام میگه به دارشی همون زنده و سربالان و شروع زنده و سربالان باشین چی بوده اکه گپ تمام سلام علیکم شما اکه جون هم اکثر شون شروع نه زنده اون نقطه او برای خودتاونه دوستان رو دو نکنه دوستان مهربان رو دو نکنه رقم 2 زمین مکه رقم 3 گپ تمام نه گپ هست کجا گپ تمام رقم 3 او شامی مکه شیپالانگو به در شکه شما 2500 میشه بچه اکه رمضان شیپالان 1700 اکه انا بختیار 400 اکه موجی 900 1300 اکه تمام اکه گپتان رقم خلو شیپالانجا ندارم اگه بفاته داشت میرتا رقم 3 20 رقم 4 21 رقم 5 11 رقم 6 10 رقم 7 20 رقم 1 21 رقم 2 10 شیپالانگو گپ تمام بور رقم 1 او شاکنگی ما 21 زد правильно او شاکنگی شیپالانگو ما رقم 2 او میگه شروع نه او میگیم لابرگادی لو لابرگادی چور بیستای بود ای بلی زاش وارش شیپالانگو بخشش تمام 4 شیپالانگو 21 و اکه صاحب شو هم تو میخندی که کیف میکنه میگم که واقعا من چی خاطر کردم بره درشی
او میگه براش رقمی انا 4 رقمی 1 значит این خمیره اینجا 5 میریم اکای رمضان رقم 1 رقم 4 در آورده اکای شما رقم 5 در آورده میریم 5 اکای رمضان 6 اکای رمضان برای دو رقم برای 3 و 6 میریم دالشی برای اکای رمضان رقم 3 و 6 برای در آورده میریم اکای موجی رقم در آورده میریم 7 مو خالی مونده شه پلنگو رقم 7 مو خالی مونده شیره نه اکای بختیار دوباره وارا اکای بختیار در آورده تمام اکای بختیار دیدون گپ تمام شه پلنگو گپ تمام مجبور جان کرد اکای سالمو 7 در آورده شه پلنگو 7 در آورده اکای سالمو جون 7 در آورده میره دارشی 7 اکای بختیار وارا حساب ده میره دارش او میگه میریم گپ تمام تو تمام دو سالو میکنیم زنده و سربلند باشین نه زنده و سربلند باشین ما با شما فخر شدیم ما با شما فخر می‌کنیم درس نکرد من وقتی درس باش میشه او دو زرگی بودم دو زرگی بود چون میرن پرم چون نشون یک کفشن بریم دارشی اکای رمضان نمبر 3 نمبر 6 اتوبه اصل برس 1100 روز دیگه اکای شما اکای انا شما رقم 5 پلان 2000 انا 200 دیگه دونه بریم دارشی اکای موجی رقم 2 اکای موجی 1300 دیگه دونه اکای بختیار رقم 7 اکای بختیار 100 روز دیگه نشه بچا همه تو برد بولش پلنگو کدای میزنه او 6800 بود میکافون شه پلنگو ماسکت داشته باشه این دارش میگه او مش تاشون نه اصلا دستتون که همون شده خونه نه خونه دیگه بتاسی پنج جاف میره پاسلی اکای بختیار خطر رقم 5 میره پاسلی اکای بختیار خطر رقم 5 میره پاسلی اکای بختیار اوکی تمام میکافون رقم 5 رقم 5 رقم 5 20 رقم 6 11 رقم 7 12 رقم 1 21 رقم 2 11 رقم 3 20 رقم 4 20 او با من بگم ببینم 11 20 20 20 11 او رقمی 1 میرم رقم 2 رقم 1 خطر خطرگی بود 2 4 رقم جانو رقم 1 نه میره دارش او میگه شید پلنگو او شبکه‌ای انا موجی که میگه شید پلنگا گپ تمام شید پلنگو گپ تمام موجی گپ کنید اکای موجی او شید پلنگ زنده و سربلند باشه دار زنده و سربلند باشه تو تمام دوستان رو دمتونه یک انها انهو انها انهو رقم 1 خدی زن چیش کرد اگر نه اکای موجی خیلی تو خدشه او شاکه میشه میگه میریم دارشی اکای شما 2200 2000 دونه انا اکای رمضان شه پلان 100 دیگه دونه اکای بختیار شه پلان او دونه اکای موجی 2000 انا 1000 دوره 1800 1800 دو کارتا میشه 2600 دیگه دونه میریم دارشی او میگه من رقم 2 رقم 2 رقم 2 او سی رقم 3 رقم 3 22 رقم 4 رقم 4 11 رقم 5 رقم 5 20 رقم 6 رقم 6 20 رقم 7 رقم 7 20 اکای ایش رقم 1 رقم 1 21 bu رقم 2 اکای ایشون شما اکای bu رقم 2 بریم
اکای ایش خشان شیپانا سلام علیکم سلام علیکم ای اکای ایشن تو دامجو هستا که بیمه هیمای اکا باشد گفت تمام اکای ایشن گفت تمام هست اکای سوال مرود همجا که سوال مرود شیپالانگو رقمی 7 مخولیش شیره نه رقمی 7 خولی های اکای وقتی اوزو خشان شیپالانگو زیده و سلام و شکجون ما او مگه من درسی رقمی 2 رقمی 3 شیپالانگو رقمی 7 خولی شیره نه اکادونو رقمی 7 مخولی شیپالانگو شیره نه رقمی 7 خولی رقم هست رقمی 7 خولی مسلمان که بتون رقمی 7 ها دست بده که 100 رو دوریم رقمی 6 تویز خولی مسلمان که رقمی 6 میره درسی تمام اکای شما 1800 دیگه دونا اکای رمضان رقمی 73 انا 500 انا تویز 700 دیگه دونا اکای بختور بوم رقم اکای موجی 2600 شکل 3000 دیگه کارت هزار رقم میره درسی 6 نه استغفرالله اگر دیگه میتونم ایش نه اوش نه ترا بگیم همین کدوم کارتای خیلی پرایوت که از پاک ببینیم باردونی بگیم آب خانه میش بزنه همین میگی شبا هفته ای 6 7 کارت از اون است شیپالانگو رقم 6 خوله اکوی ببینیم میدون شیپالانگو رقم 6 خوله همین دست باشه دلو بوی کارت میزنی همین با این 4 و 5 یگون کاسه میزنه وقت تا خاک شما زدگی میره شیپالانگو هیچ خیلی خوبه او مگه خدا کافون بیرون رقم 3 رقم 3 در اکای رمضان گفتن نکن بوده تمام مسلمان که رقم 7 رقم 6 اکای رمضان میریم رقم 3 رقم 3 11 رقم 4 رقم 4 20 رقم 5 رقم 5 20 رقم 6 رقم 6 10 رقم 7 مسلمان که رقم 7 20 رقم 1 رقم 1 20 رقم 2 رقم 2 12 bu رقم کشید bu رقم یگان کسب کردم برای بهتر شد 20 20 20 20 اینا میگیریم 12 میگیریم 11 میگیریم 20 20 20 20 اکای سوال موضوع به رقم اتفاقیون به سال شش تا اکای سوال مرو میره درسی نه فایل کنم نبود اکای سوال مرو میره شیپالانگو همین برای اگزام اکای سوال رقمتون شیپالانگو برایش رقمی انا 4 5 6 ای 7 انا 1 دو صادرلی برای شیپالانگو سویبو رقمو دو صادرلی برای 3 و 6 برای اکای موجی همونجا رقم دو تا بود میریم اکای رمضان رقم 3 و رقم 6 اکای موجی رقم 2 میریم دالشی اکای موجی تا یکی من نباشم رقمو من دوباره 200 بدرو اگر 200 بالا شد ندارم من تمام انا اکای سوال رو شیپالانگو میرسه رقم خولی شما رقم میتونه شیپالانگو صبر اینو دیگه رقم خولی میشه اگر حرف نزنم ای او ای هم وقت شما دیم هزار رو بلدی که شیپالانگو میرین درش چون شده افتر میرین همه دا بود بولی شیپالانگو همه دا بود بولی کدوم دا اوشا میرین درشی اکای رمضان و شیپالان انا 300 دیگه دونا اکای موجی رقم درم داریم 2800 دیگه دونا میرین درشی همه دا بود بولی همه دا موافقیت میرین درشی او مگه میرین رقم 5 رقم 5 رقم 5 10 رقم 6 رقم 6 21 رقم 7 که براش جنگ بود رقم 7 11 رقم 1 رقم 1 10
رقم 2 رقم 2 10 رقم 3 رقم 3 بسیار رقم 4 رقم 4 11 بسیار بسیار اکو بو برای 600 روبلی اکو بو برای 500 روبلی توی 600 برای 500 روبلی اکو برای رقم 6 رقم انا 3 برای 500 روبلی شیپالانگو 500 روبلی برای شیپالانگو 500 روبلی برای پس برای هیچ کنه باشه هر جای آدم میتونه اکو موجود درو داره هر جای آدم میتونه که اکو موجود درو داره میرین اکو موجود رقم 2 اکو موجود خود 3000 دشمن دواره سربلا کارت دور از 2800 اکو موجود 2800 برین شیپالانگو رقم 2 درو داره رقم 5 4 خلیمون یک هفت فهمیدم چرا درو آردم اکای شما رقم 4 درو آره شیپالانگو گیرش مکه جون رقم 1 رقم 7 رقم 5 نسیم شریفو اکای نظیم خوشم اکای نظیم شیپالانگو رقم 1 7 5 دوارش 500 روبلا خلیان 1 7 5 دواره 500 روبلا تو خلیه دواره هیچ کنه سر میرین دارش خواهی همین دو کس درو 1 7 5 خلیه شیپالانگو یک هم 1 7 5 خلیه 1 7 5 اون میگه شروع نه اون میگه شش شده رقم 7 بریم 1 5 7 خلیه 7 نمیشه ایدو بریم شیپالانگو دواره 500 روبلا مایدون بریم یکم قسمه درویا بریم دارش کنه درویا اکای شوی تو دوازده دارش بریم دارش شروع نه اون میگه دو چور اکای شوی باشه وطن هم آگه آنها داشت شیپالانگو اون میگه شروع نه اون میگه o da acaba menajeri da ve رقم 2 3 4 5 خلیه 6 2 3 4 5 6 2 3 4 1 2 3 4 5 6 7 8 9 beni darşı konuşuyorum beni darşı برم اکای وجودون 2300 اونا انا اکای ساعت مرو اکای انا شما 1300 دیگه دارم من داشتی ویلیشه بچه 1800 بود تو ویلیش 1800 بود ولی خم میکفونی شا همه دا بود بولی شیپالانگو او میگه میکفون رقمی 2 رقمی 2 22 رقمی 3 22 رقمی 4 20 رقم 5 رقم 6 21 22 22 hastalık kartı şepalango beni darşi 1800 ki boşa 900 badam şepalango pas boşa kay ana şohi pas که کلیون باین هر چونه بکشون 900 تقدیم شکر کن اکای شما جواب تکای شما اکای شما جواب تیم تقسیم کنم اکای رمضان باین هر تو تقسیم کنم کلیون بکشون تو شیپالان اکای رمضان باین هر تو 900 تقسیم کنم باین هر تو بکشون رمضان اوکی اکای رمضان اوکی بکشون رو تقسیم کنم بریم اکای رمضان جواب تیم تقسیم رو بکشون کارت باین هر تو تقسیم گرم نیست 900 هر تو میرسه شما چون بریم دارشیم او شاد چه میکنم برو
مسلمان که پافتوری مسلمان که پافتوری مسلمان که میلیون بود چطور در نصد بچه کشته برو پاس گام نیست اکه سوال برود همینجا اکه سوال برود مسلمان که یکم جواب تقریبا ما شد اختراع تیاگ بومد چون همونجوری مسلمان که بگی در واسط زن زوزی به دارشی اکه شما 1340 2200 بشه انا میمونم تکرار که باشید 2100 روبل دیگر اکه هم 1340 1200 میشه 1200 میشه تا 1100 انا 1100 روبل دیگر خیلی فروسوفی اکه موجی شیپالان 2340 بسه یا خطا شد اکه شما 1340 1100 دیگر نمونه اکه موجی جون 2340 3200 3100 دیگر نمونه 3100 بخشیش اکه شما موجی جون خطا 3100 نمونه اکه شیپالانگو رقمی 7 خوله شروع نه رقمی 7 خوله میره دارشی شیپالانگو نمر 3 پوستوی اکه نظیم بسر بگی بریم اکه نظیم رقمی 7 اکالیون رکتا بکنیم اکه رمضان جون آخر شیپالان جون 300 اکالیون دو تا دواره درو وردی که چه تو اکه رمضان دو رقم دواره درو وردی 300 مونده که اکالیون ما انا اولی مونده که دکه 1100 نظیم اکه نظیم رکتا بکنیم چه تو ریز اختا سوز میتو چه گود اکه رمضان پیش های چی دواره 200 روبلا اوه ماشا اکه رمضان تو دو رقم ندارو وردی اکه رمضان دواره 200 روبلا تمام آخر کردم از اونجا اگر توریه در رقم درو وردی 700 شکجون شیپالان 300 موندگی بود اکجون میمونه تا حوضی 1100 دیگر پرامی نکردم از اون اکه نظیر رکتا بکن شیپالان مفسیو کردم از اون نه اکرم از این رقم 3 خوله سه شیپالان جو رقم 7 خوله کم میگی شکجون نگی شکم بگو پاس بگو که بوزه ببرین شیپالان چه تا رقم دیگه بوز نکردیم میمون دسته که موزیک نی 100 رو بول میشه دلو تو میزنه شما اکه از اینجا به فارس شه بچه ها به فارس کردیم اکه از اینجا رقم 7 ایخلا که رکتا بکن هر کل اکه رمضان کوز اکه نظیم بود اکه شونجو او چه روی شیپالانجو یک بونای چکا خوندم نکردم جواب داد او اکه دو دیم هفت طرف ما چه اکه شوین اکه بگیم در تو شوی جنگا آدم شما را قصد دوزه میکنه ولی اکه نظیم جو رکتا میکنیم اکه شوین بعد یه اکه خطی که جو اختیار اکه نظیم جون سه هم بگیر یا هفت اکه نظیم سه هم بگیر یا رقم هفت اکه شوی جنگا مت سه تموم اکه نظیم رقم سه بریم اکه نظیم رقم سه
Акай Рамазон рақами ана 7 рақами 6. Акай Назим мегӯ 500 парт тумон пули мошин чӣ дара. Коли бидуне бе пули тумон ҷунама да. Омада Акай Назим ҷо куҷо? 400 дигар ба куҷо? Акай Шоҳин билин. Шоҳи ҷангал акама тара ҷавоб дода мегӯям ин рақам холиши метумада бача. Я бор бинавис. Бе дарс акаҷон. Рақами чанд зад нав? Берем рақами 3. Рақами 3 Акай Назим. Рақами 3 20. Рақами 4 20. Рақами 5 10. Рақами 6 22. Ау, рақами 7 21. Рақами 1 20. Рақами 2 10. Шефаланго бургу рақами 6. Акай Рамазон оша шефаланг. Берем рақами 7. Ау меге шерӯна гап тамом ҳоҷиbo ҷанг карда. Берем аз дигар гап тамом кун шефаланго аз дигар гап. Ау меге шерӯна ҳам аксаршон шефаланго гап тамом. Labgadi lu bege men darsi. Ey xolay azamazan. Ҳама Акай эшин чанд ушу канал надровали созба сара зам зама адел на гаму гва ва чон мдро. Тамом як да буджли камон. Men darsi. Шефаланго рақами 6 рақами 7 мен оша кадам да шефаланго оша. ای خولای azamazan onu دختر azamazan بریم. Акай شما شیپالنگ 900 دیگه دونا. Акай Рамазон 1500 دیگه دونا. Акай Назим 300 دیگه دونا. Акай мужик шیپالنگ 2900 دیگه دونا. بریم در خولای azamazan نگاه دختر azamazan بریم. Акай 10. رقم 1 22. رقم 2 31. او رقم 3 20 21. رقم 4 21 anaha. رقم 5 20. رقم 6 20. Акай шои ҷангал акаҷон ё бахту издивоҷ ҳамин комментар ҳама сабшон тия ҳамин ҳама картоз бозӣ карда холиш ҳама метавон шерпалан Акай ҳамин хушони бу рақами 2 шо мегам рақами 3 ау мега шерӯ на ҳамин акамо шахси рақам холиш метавон берем дар холаи азамазан онои духтар азамазан духтар мебаранд нонота ки мепаза на инҷои сайдали мо бо ту мефахрем мегем мерем дарши Акай ҳамиҷон хил бад Акай шоҳ бад як одам хил Акай ҳамиҷон мерем дарши лабгади лу мегем мерем дарши холаи азамазан нигоҳи духтар азамазан духтар мебаранд нигоҳ шаҳро бардоранд Акай Шомаҷон 700 дигар Акай Рамазон 1300 дигар Акай Назим 200 дигар Акай мужик 2900 3300 дигар тамом мерем дарши ау мегем шепаланга рақами 3 рақами 3 гилда боли теза рақами 3 мебурем 22 рақами 4 рақами 4 12 рақами 5 рақами 5 11 рақами 6 рақами 6 10 рақами 7 Акай Рамазони мо 10 рақами 1 шепаланг один номер 20 номер 2 шепаланго 21 Люди выиграл номер 3 на счет 22 анаha Örüse çıka gelmezden şey falan vardı bu. Hem örüse var çıkar. Bakın konuşsa öyle ama örüse gelmezden örüse kuyu ne tabii bula. Bu çekti gaz. bak o. Akşam çoğumelim. Bakın da duruz cuma budu. Dina cuma budun. Dina. Daha taksi için armiyan bu taksi. Daha hofiz digari örüse khazuri bala khazga azad. مقصد با گفت که همین برای میگرانت چیزی گفت که اون نمیدونست که ما تاجیکیم فهمید نه فهمید تاجیکیم و گفت همین روسای گفت همین تاجیکا گفت بنا واپشه گفت مقصد گذرونگی انده گفت پیر گفت سرشو خواهم میگم
حوز یا نمود بگردم بگم ارسوان گمی دا ماسکانه بگردم بگم بله اکای شکلو پول دومد اکای شو جنگا اکای انا شوهین اکای شما 500 دیگر دونا اکای رمضان 1100 دیگر دونا اکای نوزیم شیپاران انا 4700 دیگر دونا اکای موجود شیپاران 3100 دیگر دونا بریم وقتی میگم توجیکو میگم یا نمود داریم توجیک ماسکو میگم ارس میگم که گردن گمون میگردن رقم 4 رقم 4 30 او رقم 5 20 رقم 6 رقم 6 20 رقم 7 رقم 7 22 او رقم 1 رقم 1 20 رقم 2 رقم 2 11 رقم 3 22 برای اجازه کردن این انسان این انسان با رقم 4 برای رقم 4 خیلی برای اجازه کردن بریم دالشی خولای اعظم ازن اونو دختر دامازن اونو حکیم پزن دشتر سامه مرن جا بگردی لبگردی لبگردی دو جا بگردی لبگردی جو بگردی لبگردی جو بگردی لبگردی جا بگردی دو اوه جوز تاون انصوری علی جوز تاون شیطان بیروجو چکه باشه شما سلامتی توز ما تینجا منا طور برو تو دا انا ها ها تیمیوی ما لارزان بگی انا ها گپ همون 7 14 اصلا فهمیدم 7 6 کردم از اونجا 7 6 کردم اوه بچه بیروجون دیگه همین خلوزی مثلا دارم بودم 10 تا چون بخونم دارم اکای رمضان رقم 4 31 کرده بود 30 بود 31 کرده بود بری اکای شما شیرپالان انا 900 دیگه دونا اکای رمضان شیرپالان 1000 سال شکر انا 900 دیگه دونا اکای نزدیک شیرپالان 600 دیگه دونا اکای موجیک شیرپالان 3000 سال شکر 2900 دیگه دونا داشتی اکای رمضان رقم 4 زده بخیر با 13 با 13 رقم 5 11 رقم 6 10 بیروجون کلوچ کنه شه بچه رقم 7 22 رقم 1 12 رقم 2 11 رقم 3 10 آنها رقم 4 رقم 4 10 شیپالانگو بور رقم 7 اوش همه بکرا شیگری خدا اینجا گاشتیم مایده الحمدلله ایشا این بورونگایی در بفتون کلا نشته سنین شید بچه بریم اون میگیم دارشی در این بورونگایی بفتون از کلا نکده سنین کرد فقط یوم با شیف خواه شیف شاوی در روز بدون تو ساعته 8 بار دارم خواه میرم من خونه میرم واقعا اکای شو من نمو درستی که همه مکسیم باید رازی سکده ارز مردم من میتونم که رنگ همه درستون گازم درستون گازم و شما یک چیایی که گازم خیلی گازم مو ارسیم نمیم خیلی یک حفظانه که پروست نمیفورده من مگازه میرم دو وقت خیلی عدین بچیم من دارشی دو وقت خیلی عدین بچه میگم اکای شما 700 دیگه دونا اکای رمضان 1300 دیگه دونا اکای نزدیک شیپالان انا 500 دیگه دونا اکای موجی شیپالان 2700 دیگه دونا دارشی эй вот сейчас я начинаю русский братан номер 21 номер 2 один раз ау лабгади ду номер 3 20 номер 4 11 номер 5 11 номер 6 22 ага ау говорим братан ау говорим рақами 7 номер 7 да شیپانگو بور رقمی 6 ببین رقمی 7 من داشتی او شاشه نه او شوا اکای رمضان بگین گپ تموم اکای رمضان سلوه تموم سلوه فسیو گپ تموم گپ больше нету من داشتی او میگه شیپانگو
هم مردم ارسی رزه gelmedi. Hem ırsı gelmedi. Kuk ırsı ve kanatıdır. Prosa. O onun mefahmeti mi çi gufte sen gelmeden kaçıyor. Hayrat adam میشه. حافظه شانس رقم 7 میرم. اکای شما شیپانان 500 دیگر. اکای رمضان 1700 دیگر. اکای نازین 400 دیگر. اکای موجیک شیپانان 2500 دیگر. بریم دانشی. اوخی ما همه خرافه میمونن. انگلیسی خوش میدونم خطیجده. اکای هفت. نومر 122. نومر 1 20. نومر 2 11. اکای 3 شیپانان گو. 10. اکای 4 11. اکای 5 10. اکای 6 20. شیپانان گو بورخم بو هفت. او شبکه رمضان. من دارش رقم 1. شب بگردی لوشه تکون میمونه کمی هم شیپانان گو. ای ماشا 6 تا بدم سری دیوری پشتا تا همه هزم که گوساوا خوده ما اون میگه شیپانان گو اون میگه او لا بگردی لوشه شیپانان گو بگردی برین دانشی زنده و سربالان و شیپانان گو زنده و سربالان و شیپانان میرم رقم 1 میگن گر بر سر نفسی خود امیری مردی در کور و خرد نقطه نگیری مردی نبود فتاده رو پویزدن گرده فتاده اینجا باید او بخری نامردی میرین داشت اکای شما شیپانان 300 دیگر اونا اکای رمضان 2100 دیگر اونا اکای نظیم 300 دیگر اونا اکای موجیک 2300 دیگر اونا میرین داشتی بله شوی جانگل 200 بغوتی پاس تکر رقم 1 10 رقم 2 21 رقم 3 11 رقم 4 22 رقم 5 20 رقم 6 20 21 رقم 7 جای جنگ 20 شیپانان گپ تموم ما با شما بفخر میگیم میرم رقم 4 او نه تو بشره نه اینجا این ساجانی هم میگیم ما با تو میفخریم ولی 3 روز هیچ خونگی نیستن با بیشتر خونگی نیستن داشت دونی گندم خونگی نیستن یک خوشش آن خونگی نیستن در 3 روز آنها ها اکتیر من چخه باور کنم من همین چخه باور کنم همون در 3 روز چخه او حافظه او کجا میرم میشینم این خطیوه او درون نگو خیلی سرد همین کانتر فشار میکنم بریم دانشی همین درون میگم من هیچ کار میکنم ای گپ تموم از دیگه گپ سر میکنم شیپانان گپ تموم آنها شروع رقمی 4 زده رقم پایین بریم همین یکم لایک ما در کوفته که همون در تو لایک مونه اکای شوی جانگل همون آدمی که یکم لایک ما رو مونه اگر میفهم که در تو لایک مونه اکای شما ایره اداره کنید اکای شما 700 دیگر مونه اکای رمضان شیپانان 1900 دیگر مونه اکای نظیم 200 دیگر مونه اکای اناموجی شیپانان 2100 دیگر مونه من دارشی اکای زاو میشن لایک دا من رقم 5 10 رقم 6 22 رقم 7 ای او نومر 133 ادین رقم 1 20 رقم 2 21 رقم 3 10 رقم 4 20 شیپانگو بول رقم 7 او شاشه بنا بریم در رقم 1 لا بگردی لو حولای اعظم آزان اونو دختر زمازان حولای اعظم آزان اونو دختر زمازان نزد همه بر هم بمو خشمه پدا
زنده باشین شیپالنگو، زنده و سربانه باشین. گپ تموم. گپ تموم. حجمو جمع کرده شیپالنگ. گپ تموم. میریم رقمی 7 رقم 1. انم تاریخ شدی. اکای شما گپ تمام انا 700 داشتی شیباشه 500 گرم اونا. اکای رمضان گپ تمام 10300 گپ تمام. اکای نوزیم گپ تمام 100 دیگر. اکای مجیجون گپ تمام انا 1900. میریم دارش. او میگم رقم شوی شیپالنگو رقم 1 20 گپ تمام شد کو. رقم 2 22. رقم 3 20. رقم 4 20. رقم 5 20. رقم 6 22. رقم 7 12. 22. Ako vara budit vara 300 rублей. Merhaba raqam şey. Akay mujik. Raqam 1. Akay Ramazon raqam 1. Akay Ramazon raqam 1. Akay شما پاسور خیلی پاس میشه خودتا. Akay Nazim پاسور کجون. Akay Nazim. Akay Nazim همه Akay Nazim. Akay شما یا رقم تبدیل قطعون بجنگ خوشه بچه. یو اتای درون خاگن. Akay Nazim رقم 3. Akay Nazim رقم 3. Akay Nazim جون 200 روبل پارتا کجون میره دارشی. رقم 6 رقم 5 خالی مشکلی نه. Номер 6, номер 5. Номер 5, номер 4 пустой. Номер 5, номер 4 пустой. Вчера беги. Акай шома рақам 4 гитар. Номер 5 пустой. Ана ҳама ясай тро бара бошад дега. Мерем дарши. Ебе шапара шошам. ای خولای از آمازان اونوی دستار دامازا دستار می بران اونو شکی می پزا دستار می بران اونو شکی می پزا ای خولای از آمازان اچھا می رای دونی شولا رقم 3 5 مو خولی موشه پلنگو 5 مو خولی چم موزه 5 مو خولی های 5 دیگه همون اکای شویجون گفت تمام 100 دور دیگر اکتر که اکای نوزیجون خود 200 دیگر اکتر میشه پلنجون بریم دارشی رقم میده نشونه رقم 3 بریم همه رقم پر شد همه رقم پر شد 1800 روبل او شاش نه یو میگه بریم گفت تمام ده پاس ده اکای شویجون تو اون دو اکای شویشه پلنجون اکای موژیک رقم 1 1600 وقتجون اکای رمضان شیپالنگ 2000 لیونا اکای نوزی رقم اکای شما 500 200 گرم وقتجون اکای نوزی 200 رقم ای بیو اکای 200 رو ختم میتونیم تا که با کایستان نکشیم که میگیم بیو تمام اکای نوزی رقم میکنیم اکای منا شوی جنگا رقمی 7 او میشیم اکای شوی نمیدونه باشه چلو خاله میشه پلا اما شاید ادمون اینجا سر بخواد کارا همین در کامنتر که فقط نمیدونه یه نمیشه که تو کاری چیه ای توره اکادون
گپ دا وای نیست وقتی پروت اکجان مرا کشان هیچ شای گپ دنی آدمی که بازی کرده دارن پروت همه میشد میگی وقت شما میگی دا کیفالون شما میگی شیفان کیفالون این دارشی خمی سه میریم 1500 اوش اکر نزدیک جو اکتر که شیر نه اکر نزدیک یک دو سه اکر نزدیک اکر شونجون بیو دو نامه نالسان که آمشی اکر نزدیک پول ما خجو من دارشی ابو گام فونتون اکر موجی که پلان 1600 اونا اکر نمازون 2000 اونا اکر نزیم خمی سه خجو آمشی پلان اکای انشام شیپاران 200 یاد نه همه تا بود بولی شده نه همه تون دا بود بولی او میگه میرین دارش رقمی 5 متر رقم 3 تویست یکنی مزار او شوا میرین رقمی 3 10 رقمی 4 10 رقمی 5 20 رقمی 6 12 رقمی 1 22 رقمی 2 20 گپ تمام شه پلنگا بور رقم اکر موجی که او شما میگه اکر موجی شه پلنگ او شما مونده کارتون من ها من دارش اکریم هزار رقم 6 میشه شده نه او میگه شده نه او لبگلی نو میگه من دارکی ما 6 تا بودم میگم سر دیوالی پشتا تا هم میخوام که گوشالا خوده پیش ما اکر موجی جان او میگه شه پلنگ جان او شما اکر موجی گپ تمام میگه اکر موجی جان میره من اکر رقم 1 زدم رقم 2 میبرین شما او شما اکر میگه او شما رقم 2 رفتم بریم دارشی اکر شما شه پلنگ او میشه اکر جان اکر رمضان 2800 یاد اونا اکر نزدیک جو پافسور اکر نزیم اکر موجی 1600 شه اکر مزور داره 3100 2900 یاد اونا میریم اکر نزدیک پافسور شه پلنگ گاو نیست اکر نزدیک جو گاو نیست اکر شوی جنگل رقم 3 خدمت میره دا اکر نزدیک جو شو شه پلنگ جون شوی جنگل رقم 3 اکر میگه 100 روبل دیگر میره دارشی نه این رقم 2 کشید پراوینا میره دارشی میره رقم 2 رقم 2 شه پلنگو رقم 2 22 رقم 3 رقم 3 10 رقم 4 رقم 4 10 رقم 5 رقم 5 20 رقم 6 رقم 6 20 رقم 7 رقم 7 31 او رقم 1 رقم 1 21 او رقم 7 میلیون دلار شکست میره رقم 3 رقم 1 تویست میلیون دلار شکست میره رقم 1 او اکر شما پافتور اکر شما گپ تمام میگه من شیرین گپ تمام اکر شما پافتور شه پلنگ پس گپ نیست اکر شما جان خوشون شه پلنگ جان شما دی اکر رقم 4 و 5 خولیمون شیرین آدمای برن میدون رقم 4 و 5 خولیمون گپ نیست اکر شوی جنگل گل کنیم شه پلنگ رقم 4 و 5 خولیمون 4 و 5 گیر او اکر بیروز جان خوش اومدی 4 و 5 اکر بیروز 4 و 5 سه گل کنیم 4 و 5 اکر بیروز ما گپ تمام اکر بیروز گپ تمام اکر بیروز گپ تمام از گپ سانت اکر بیروز میره دارشی صفا آورد اکر بیروز صفا آوردی اکر بیروز رقم 4 رقم 5 اکر 3600 دست ما دو شکلی میمونه 3400 دیگر انا اکر موجی 2900 شکلی میمونه 2700 دیگر انا اکر شو او اکر رمضان 1800 شکلی 2000
انا دسته دیگه نکردم ولی دارچی اکای شما برماده همه کسا خوش پلنگو همه تو دا برد بوری میرم رقم یک رقم یک رقم یک او شواکه سه تا توز نقشه میشن 11 21 رقم 2 20 20 4 10 15 22 22 رقم 7 بله اکای بودی جون دو سال اون پداکه داره او شما میگه کرا اکای برود بگیده بوده پلا اکای بودی او شما شما دو سال اون پداکه داره شیده Кажется, такая миллион больше вообще. Пас, чего дурно? Какой бозингар, شیپالنگو رقم سه خوله شروع نه اکوی بزرگه اکه امین همیجه اکه امین رقم سه بطور بزرگ اکه امین همیجه اکه امین یا از رقم دو میریم جو تا به تافشه رقم سه مون خوله شروع نه رقم سه مون خوله اکه رمضان 2200 اکه جون 2000 اودمونا اکه شوی جنگل شما اکه جون اکه موجی 2700 و 800 پرکت اکه جون میشه انا 2700 3500 میمونه اکه جون در رقم تامینوش بکنیم 3300 دیگر تراوینا اکه بیرجور 3400 و 3200 دیگر میریم دارچی اکو رقم سه خوله شیپالنگو هیچ چرایی فرق میگه میریم رقم 2 رقم 2 12 شیپالنگو رقم سه خوله رقم سه هیچ کمی خیلی میتونیم رقم سه 20 رقم 4 رقم 4 10 شیپالنگو نمر تریپ ستوی رقم 5 رقم 5 21 رقم 6 رقم 6 10 رقم 7 رقم 11 آواش تو باشه ما خوندم رقم 1 رقم 1 22 یک ما کجای خدام اون کجا زور نشانده که خونده هیچ bu رقم budur eğer o şarkı شیپالنگو رقم سه خوله شروع نه رقم سه خوله سوابون نمر 3 انا ها سیگار میزنم bu konu farklı şöyle canlı bu konu şey falan تدار boy ممكن كملتها فقط فيها شروع نه رقم سه خوله کدوم رقم سه خوله میکروفون بتش میکروفون بتش رقم 1 رقم 2 درمان مستماندن دوری درمان نماز آب لیمو کوس بیمو راحت جانی بزرگتر است او زنده باشی زنده نه ها اکای بیروز اکای فخری نه فرق کرده که بو خونه پیشی پرنسس ابروا میریم اکای آمازون 2400 2800 گرم اونا اکای موژیک شیپالان گپ تمام 3700 گرم اکجون اکای بهروز شیپالان 3000 گرم اونا اکون خمیسم ادگی تو داشتم مونا پدیل سمتونو میریم اکای رمضان 763 رقم خاطر بود میکنه اکجون 1700 گرم اونا شد شما گفتم نه با خود پدیل سمتونو پاشا شدم دا میریم رقم 2 رقم 2 21 رقم 3 12 رقم 4 11 رقم 5 20 رقم 6 11 او رقم 7 20 رقم 20 bu رقم میده شیپالنگو 22 من دارش اما میگم 20 توری
Oş şamige me rakam 3 şey palango میشه من پدیل چکم odama fayda tengo ne darmandan mustamandan doğru darman au mege merin rakam güzel rakam seven şey palango gap tamam şey palango gap tamam o can çalışıyor o can çalışıyor me can şey palango gap tamam rakam güzel rakam seven şöyle o şava au mege şöyle جابگردی یو اگر رمضان 1400 مخجون چه رقم داری اگر این موجی که پلنگ 4100 اونا اگر بروز 2800 اونا هی پرنسای شده گوش بکن پا اونی دلینگ دا عثمان رقم 3 رقم 3 20 رقم 4 رقم 4 22 رقم 5 رقم 5 10 رقم 6 رقم 6 او سه سای اس موی kapak رقم 7 22 رقم 1 22 رقم 2 20 bu رقم 6 o şaşe falan benim رقم 7 و درماندم مستمندم داروی دردم این کاری کنم ha همراه موندی اوخا باشه خونریز udana böyle az yok demişim o bölümü kim şu şaframış ya tamam şey falan ya tamam o can kalır şey falan var tamam خورید boş şey خوری نبود مثلا باشه odamın rakamı şamil ya tayşuna yani şey falan o şarjlar rakamı hafif verin او درماندم مستمندم میگه بر پدری درمانیش نالا میگه اکر رمضان 1400 1700 دیگه دونه اکر موجی şeypalan 4100 3000 anında دیگه دونه اکر بهروز 10600 من دارش او ya tamam رقمی هفت دا رقم یک 11 رقم دو 12 رقم 3 اکر ظاهر شما شه بچه‌ها دا رقم 5 اکر رقم دا کار می 11 رقم 6 رقم 4 11 رقم 5 22 رقم 6 دا şey falan bu رقم 5 o şöyle رقم 6 اکر ظاهر شما شه نه همون میگم اکر ظاهر همون میگیم اکر ظاهر رقمی باشه رقم 3 باتون سوال بیش پاس بکشه نه میگیم همه بجام خطیش نه دارشی گپ تموم رقم 5 اکر بروجه o şarkı böyle avun میگن şeyler avun میگن darmandan mustamandan doğruyu derdim o bölümü Panza رقم 6 şöyle اکر رقم خولی رقم 3 خولی مثلا خولی نیست o zaman میگم بتونش شد چون میتونشون اکر رمضان تو odam شب بشه برید رقم چند زد 5 زدم خولی است اکر زوی رقم 5 جبتون نکجون و داشت شد زمان دیگه دفتر پیش دو شد برید اکر رمضان رقم 7 رقم 6 رقم 3 اکر زوی رقم پیش میکشه پلان 7 6 3 1700 شکجون ما میگیرم تمام اکر زوی رقم هم کشه بچه رقم 3 خیلی 3 پاس میکنه اکر رمضان اکر رمضان 7 6 1700 1500 دیگه نمونه بریم دالشی اکر موجی اکر رقم 2 اکر 3700 دیگه نمونه بریم دالشی اکر بهروز رقمی انا 45 اکر بهروز 2600 کنتازم 3000 نمونه بریم دالشی اکر زوجون اکر بکنیم اکر زویرم رقمی 3 اکر کشه falan اکر 3 خیلی Neresi rakam burada devam ediyor. Au bugün şey parango. Kat au. Hoca can kılır.
Akay Zoyucu akıtan köşeye ne? Я слегка политика, например, я так. Вот того, когда слегка политика, не с ним вообще. Akay Zoyu akıtan ekmeğim. Tamam Akay Mujic olmaz be part bakacağım. Gavnes Akay Mujic Gavnes. O da akacağım bir sırada nasıl slika parası mekan akacağım. Takayım. Aynı öyle mekan akacağım. Akay Zoyucu Josh Akay Zoyu. Akay Zoyu Hazoru parça kapıl da gel. Akay Mujic 2000 şarkı şey falan ya 2000 şarkı. Akay Zoyu şey falan Hazor parça akacağım. Ama Hazor parça ama نتصل دیگر دونا رقم 3 اختلاف میره درش بوزه دوام eteyim. Akademi hangi tak sabır mekanı kadar yaş çağırıyor mekanı. Adı hazır çağırıyor mekanı. Akay mujik de hazır şey falan raf. Akay mujik de hazır raf şey başa. Ne kıyıdır mekanı mujik mu? Hazır hafsa diğer donar akacağım. Hazır hafsa diğer. Akay zoyu şey falan nefsal diğer donar میره درش. میره درشی. هم aksak şunu şöyle ne hem aksak şunu da vereyim. Akay mujikon de hazır rafsa şey falan. Akay mujikon de hazır raf. تمام یک کفان شیپالانگو رقمی 5000 رقمی 6 فهمیدم فهمیدم رقمی 6 11 هم اخشون شیپالانگو رقمی 7 10 رقمی 1 21 رقمی 2 21 رقمی 3 زویرمو 10 رقمی 4 10 رقمی 5 20 شیپالانگو 21 21 İrem'e gireyim, İrem'e gireyim, İrem'e gireyim, İrem'e gireyim, İrem'e gireyim. Şöyle daha baraj ve hesabı vereyim. Şöyle daha baraj rakam ek rakam 2 hesabı bara. Akay zoyu kasaya git, mere dal şey. Akay zoyu rakam 3, akay Behruz rakam 4 5. Akay Behruz rakam 4 rakam 5. Akay Ramazan hamca akay Ramazan. Akay Ramazan rakam 6 rakam 7. Akay Ramazan rakam 6 rakam 7. Ama pırşıt ama da boru şey falan kadar da hazır haşlarım o şava. Ya tamam. Au megen şöyle ne au megen. Zinde boşu şey falan go zinde o sarbalan boşu. Mo boşumu mu fakir megen darşi. Au megen şöyle ne au megen. Ha sak şöyle falan go. Şu doğudan filmde sevdan bu ses çoğudan filmde yapıyor şunu say. Ben şey falan da akşam bir yer şundan bu. Hamasına boru şöyle ne hamada boru vereyim. Akay zoyu şey falan ne sadece şaşlar geldim lan. Akay Behruz akşam 4 5 hazır 4 saat geldim lan. Akay Ramazan ne saat geldim lan. Ne darşi hamasına boru vermegen. Sekat mezani 500 değil. Çıkaka. Aka sekat 500 değil kime şey falango mezani. Şey falango sekat 500 değil kime var? Pap. Pap 500 değil kime şey falango pap.
هیچ کنه سه شده هیچ کنه هیچ کنه چه میکنم رقم دو رقم دو بریم رقم دو شیپالانگو 20 1800 رقم بیرون جون ویش 1800 بریم رقم سه 21 نه 500 پابدم اصلا رقم 4 رقم 4 23 رقم 5 10 رقم 6 11 رقم 7 21 رقم 1 رقم میونشکا رقم 20 bu رقم 4 o şanga akay Ramazan'a akay Ramazan akay Behruz'a akay böylece o şaşe falan gel tamam خانم مهمون پشتی داودام دیتن تمام پسیم که مکای بیرو جو رقم تا اون نگه شی پانه شو پانه چاله کنه پول تاکا رکتا کنه شی باشه نه کاش دا دا چورتا داشتی چور همه چند کنه بود چور اگه گاو نکن داری چور اگه نکن سه و چور اگه داری اون نگه شره نه بومه جنگ همه تاکا بیرو گاو نید بریم رقم 14 رقم 5 بریم شی پالانگو رقم 5 خوله شره نه دو میلیون سخت 500 اوه اکای موجی گفیره پیش اکای موجی بریم اکای رمضان 700 گرد اونا اکای موجی رقم که دو اکای 1500 گرد اونا اکای بهروز 2400 شکجون 2400 جمعی 1800 4200 اونا که جون یه بیخ دستا چرا اکای بهروز 4200 بریم داشت اکای زوی شیپران 3 و 4 اصلا 400 دیگه اونا که جون بریم داشتی اکاجون رقم 5 خورش کنه بگیره بریم خیلی خوب میگه بریم بوجه اونا شو رقم 5 10 رقم 6 11 رقم 7 10 رقم 1 21 رقم 2 21 رقم 3 21 رقم 4 22 او شارگه رقم 4 بریم رقم 5 رقم زویر او شاشه بچه شیپالانگو رقم 5 خوله شده نه او شی رقم زویر او شیپالانگو رقم 5 خوله شده نه او میگیم گپ تمام شیپالانگو گپ تمام رقم 5 خوله اکو رقم 5 خوله اون رقم گیره رقم 5 رقم بوده جابو گلیله بودایی که تکو میره شیپالانگو رقمی انا تمام رقم موجود میره رقم 5 رقم موجود میتونیم رقم 5 قابل زمان پیش شما میخلق کردن تو وقتی گم نیم سال اصلا بود بعدشون میدانگا اکای رمضان قابل نیست اکای رمضان شیپالان 500 دیگه اونا اکای موجود شیپالان 1200 دیگه اونا اکای بهروز بومگه کدو اکای زوی 43 اکای زوی شیپالان 800 دیگه اونا کجا نمیدارش می او رقم 5 20 رقم 6 11 رقم 7 11 رقم 1 20 رقم 2 20 رقم 3 21 رقم 4 بو 24 بو 24 بو 22
اوش شاکر میگه من خیلی پایین او اوش اکر بیروز همولادور کاری بود کاری شده نه من که چور زویده ایسان یکم اکوی رقمگی باشه مرحمت یکشون رقمو کلی نبود مقصد آدم رقمش هم بتان من دارش او هم اکثر چون شده نه زنده و سربالان و شکرانو من جنگ دارشی فلانگو جنگ دارشی زنده و فلانگو زنده و سر بالان شد من رقمی 4 رقم پنامه شد شو شده نه به دور رقم خوله شد فلانگو رقمو خوله خولی نیست مقصد میتونم رقم 5 رقم 5 اکر رمضان شد فلان 300 دیگه اون اکر موجی شد فلان 1200 چکجون نه سر گام سر رقم دوری اکر زوی 1200 او اکر موجی نه 5 اگه سگیم تا میگم اگر یکو کسبیار بتین شوخی بو اکر قهرمان خشون اکجون میگم اکر 5 اکر موجی که اکر 5 12 اکر 6 22 اکر 7 10 اکر 1 10 اکر 2 21 اکر 3 21 اکر موجی رقم بگیر اکجون اکر موجی اکر قهرمان 20 شی پلنگو بو رقم 6 و 6 اکر قهرمان رقم 5 میگیره اکر قهرمان اکر قهرمان رقم 5 بتون بزرگی بر رقم 5 او میگه من شروع نه گفت تموم او زنده و سربالان و شمه شروع دارشی او تمام اکر قهرمان رقم 5 اکر اکجون اکر کشه نه اکر قهرمان رقم 5 اکر اکجون اکر کشه نه رقمی چند زنه بنا 6 رقم یافت میدین اکر زوی او میگه شی فلان زنده و شی اکر قهرمان اکر رقم 5 اکر شی بچه من دارشی اکر رمضان کارتاز 700 دیگر اکر موجی 5 پاس میخواجون 700 دیگر میخواجون مثلا اکر به روز جون برونگر شی فلان اکر زوی 1200 1000 دیگر اونا اکر قهرمان رقم 5 اکر قهرمان اکر کشه نه اکر قهرمان اکر رقم 5 اکر او میگه شی فلان من دارشی اکر قهرمان پرتو اکر قهرمان جوشی شی فلان جو اکر میکنه وجود دامتیم اول اکر قهرمان 500 پاس 400 دیگه شما من دارشی میکافون شی پلنگو خاک قهرمان 500 پاس رقمی 7 12 رقمی 1 10 رقمی 2 20 رقمی 3 21 رقمی 4 21 رقمی 5 22 او رقمی 6 20 بو رقمی 5 پاس کرده رقمی موجیک زد رقمی موجیک زد که پول سر رقمی من دارشی او شاکر قهرمان او شاشه فلان هم به چه داده سرین کاره داده تکه موزیک جنگ برد من دارشی او میگه شده نه گفت تمام من دارشی او شاشه نه او شا بله او شا میگه شد چورده رقم همه شده نه من او میگه بریم اکای رمضان شیپالان 700 چه بچه متا
500 دیگر اکای موجی خطا 500 دیگر کجام اکای انا قهرمان 900 دیگر اکای زویر 800 دیگر کجام میریم دالشی همه تونده او شاشه رو نمیریم رقمی 6 رقمی 6 20 رقمی 7 12 رقمی 1 22 رقمی 2 10 رقمی 3 11 رقمی 4 10 رقمی 5 11 شمانی خمارش آنی گاهی چمارش رقم 1 و 22 کدوم به دارش رقمی 2 اکر وجوجه او شاشه پالا به دارشی گاز تموم شد پالا گاز تموم وجوجه جان کرد 5 6 گلی قبل از اکر رمضان 5 ایزورش میکشیم ایزورش میکشیم شینا او میگیم شینا او میگیم گاب تموم شش هفته تمام اکر جون تمام اکر رمضان جون رقمش تمام اصلا 6 هفته گلش میکنه من رقم 11 رقم 2 نه سخن رکته بریم اکر رمضان شیپالان 300 دیگر اونا اکر موجود شیپالان کارتا 900 دیگر اونا اکر قهرمان 800 دیگر اونا اکر زوی 600 دیگر اونا من شیپالان او میگم رقمی 2 20 رقمی 3 او 31 رقمی 4 21 رقم 5 10 رقم 6 10 رقم 7 شهرمانه خوب 21 رقم 1 11 بو رقم 3 او شامیون رقم 4 او میگم اکای زوی او میگم شیپالان گپ تموم خجو جان کسی شما گپ تموم من دارشی اکای امرو شون شیپالان جو حوز رقم خوره تا صبر میکنه میشه نه خولی بود بودم گفتیم نه باید تو بیفتیم او با خولی میشه شیپالان جو خولیش هم میگه تو شیپالان جو خولیش هم صبر میکنه میشه آمد او میگم بریم گپ تموم میگم بریم دار شیپالان جو گپ تموم انا که رقمی 300 رقمی 4 میریم زنده و سربالا باشه شیپالانگو زنده و سربالا باشین گپ تموم اکای رمضان شیپالان 100 میلیونا اکای موجود شیپالان 700 دیگه خجای ما اکای قهرمان 700 دیگه اونا اکای زوی 1000 دیگه خجای کارتا زد من دار شیپالانگو رقم 4 20 رقم 5 11 رقم 6 11 رقم 7 20 رقم 1 21 رقم 2 22 رقم 3 او میگه شیپالان او شواکه هم میریم رقم 12 رقم 3 میریم او گپ تموم شیپالان گپ تموم هجو جان کلوز ای نار تموم شده نار او میگه شیپالانگو او میگیم خودتامونه دوستان رو گمراه کنید دوستان مهربان رو گمراه کنید در جهان به دوست بودن مشکل است رقم 2 میریم رقم 3 میگه بریم اکای رمضان شیپالان گپ تموم اکای رمضان پافتونه کجان اکای رمضان پافتونه سال دیگر اکای موجی جون اند 700 کارتا زد اکای 1100 دیگر اکای قهرمان شیپالان ایلش تموم شد بریم دار
اوکی تمام برید داشتی اکای قهرمان اکای موجود هزار سال گم اکای جون اکای قهرمان 700 600 دیگر اکای زوی شیپالان 800 دیگر اکای جون داشتی اکای زوجو 1700 دیگر اکای جون رقم 3 رقم 3 10 رقم 4 11 رقم 5 21 رقم 6 12 رقم 7 21 رقم 1 20 رقم 2 11 21 21 اینم بگیریم اینم بگیریم اینم بگیریم اینم بگیریم اینم بگیریم کد انا 300 روبلی برا شیپالانگو وارش رقمی انا 5 رقمی 7 گام نیست پس شاگی بریم اکاو بالا بدون شیپالانگو صوبه رقمو 3 و 4 انا اکای زویل رقمی 3 و 4 اکای رمضان رقمی 6 اکای موجیک همینجا اکای موجیک اکای موجیک اکای امیر شما اکای جون میریم یک دو خولیمون اگر اکای موجیک نباشه یک اکای امیر میتو اگر نباشه اگر بر رقم ده اکای امرون دواره اکای موجیک همینجا اکای موجیک جواب میتونه شیپالان اکای موجیک همینجا اکای موجیک او میگه اکای موجیک شیپالان تیز دید برامون میزنم اکای زوی 500 بالای من میشه یا انا مقصد میگه که 500 تقسیم نه دارشی او میگه شیپالانگو او میگیم اکای موجیک نیست اکای موجیک مو شیپالان رقمی 5 6 ولا کرده 5 7 5 6 میام اکای امین رقم یک درام میگیره اکای امین میره دارشی او اکای امین اکای میگه 600 رو بشه چه میره دارشی اکای زوی شیپالان 200 دیگه اونا اکای رمضان 500 پاس شیپالان 100 minus bile kalyon anamına 100 rubl diyor benim darşı aka emir aktar ke şerna aka emir aktar ke aka emir aktar ke şerna تو توان دوستان رو گمراه کنید پلی اکا امین اومد اکای دوی شیپالان 200 اکای رمضان شیپالان 300 دیگه دون نگه اکای امین جون شیپالان آشتیم میکن فون شیپالانگو 200 اوکی 500 روبلی 500 روبلی اوکی اوکی بریم رقمی 6 اکای رمضان رقمی 6 20 7 رقمی 7 12 رقم 1 20 رقم 1 20 اون سه کارولایی رقم 2 20
رقم 3 22 رقم 4 20 رقم 5 او 31,022,000 شکست اکه قهرمان او شواکه قهرمان من قهرمان نپاید او اکه قهرمان جو او شوا من دارش هم اکساق شون شروع نار زینده و سربالا موشین او دیگه من دارش او شوا گپ تمام اکه قهرمان همینجا اکه قهرمان او میگم اکه قهرمان من دارشی گپ تمام زینده و سربالا موشین فلانگو میرم میون داخل میشم بذار برم دارشی اکه رمضان پافتر اکه رمضان فاروجون خلاص اکه فاروجون خوش فاروز اکه خولی دست اکه او چلا برنس مستشه فلانگو او چلا برنس من اسمش رو نمیدونم دارشی حوزه میشد حوزه خالی میشد بریم اوه اکه رمضان جون سال دیگه اکه کشه بچا اکه موزیک شیپاران سال دیگه اونا اما اکه قهرمان 600 کارتا داده 1400 داده 300 دیگه اونا اکه زوی شیپاران او مشمن داشی اولی خولی شو اکه امرون با اکه امرون با مثل اکه فاروجون بریم رقمی 6 میشه شیپاران گو او شو رقمی 6 بله او شو 10 رقمی 7 12 رقمی 1 20 رقمی 2 20 رقمی 3 21 انا ها رقمی 4 11 رقم 5 21 با 21 شیپاران اینم بگیریم بو اینم بگیریم اکو بو وارش 300 روبلی اکو بو وارش 300 روبلی شد وارش شیپاران گو رقمی انا 3 و رقمی 5 گا اوخو وقت حسود داد کوچیکا بشه گا بزا که اینو شیپ 4 پاس اکه رمضان ششاف اکه رمضان رقمی ششاف بریم اکه رمضان رقمی شش رقمی ها اکه امرون رقم 1 اخدود اکه امرون رقم 1 اکه وجوی رقم 2 اکه انا فاروق جون اکه فاروق جون رقم 4 بره دارشن 3 4 5 6 7 بره اکه موجی رقم 2 اکه امرون رقم 1 اکه رمضان 6 7 اکه فاروق جون رقم 4 بره دارشی اکه فاروق جون اکه امرون برای 300 روبلی شفاگو رقم 300 روبلی ویگیش 1800 بره دارشی دونش استرشون چون بریم او مگه شیپارانو گپ تمام حجبو جان کنتر کارت بده او شما 1800 رو شد چون او زنده باشه شیپارانو زنده کاربالا ماشین کدوم او مگه شیپارانو او مگه گپ تمام شیپارانو گپ تمام بو باشه تمام بو باشه میگم بره دارشی زنده باشه نه زنده و کاربالا ماشین سه خیلی پارسایی که من شیپارانو بره دارشی چرا نه رقم سه نشونه چون بریم او میگیم دارشی 1800 اکه امرو وقتی پولی کردم اکه اون دیگه نمیشه اکه فخر خارج نکنیم بریم اکه رمضان نمبر 3 نمبر 6 نمبر 3 اکه 1500 شبکه 400 دیگه اونا پیشگاه اکه امرو بانو کی پاس اکه امرو اول هفته بگو اکه جون
Akay müzik şey falan. Ana nıhsal 600 gelmem akacağım. Benim darşı. Akay Fahri Faruk. Akay Faruk John. Rakıta bakayım. Zaten bezim ki şöyle. Akay yumruğun pul yıkılma gel şey başlar. Pul yıkılma gel. Pul yıkılma gel. Benim darşı. Akay namaz olmadan. Yumruğun olmadan. Benim darşı. Akay Faruk John. Zam beklemek telefonuyum. Akay Ramazan şimdi şaf çortamı. Akay yumruğun pul o. Akay müzik şey falan şarkılar bu. Akay falan. Akay şarkılar. Tamam mı teyze? Au mekin gap tamam şey falan. Gap tamam. Hoca can kalırsa şey ne? Hoca can kalırsa. Ey dost که یارمانی کرا تو از دل Akay maruf au megan şey falan şoma da akay maruf şey falan şoma da aka benim de her şey akay Faruk coştu akay Faruk rakami çor akay Faruk rakami çor coştu akay rakami çor plus ne var yakın kasma gel bir temşa rakami çor şey falan bu akay da şey var rakami çor plus ne var akay ren bu salam alet akay şoma şey falan neyse rakami çor plus ne akay da rakam plus ona şey falan bu plus ondan benim daha şey benim kızım benim daha şey yani çok fazla ama da boyu ne akay da plus ona şey falan plus ona ne kafonu şey ne akay Faruk ama akay Faruk John au megan şey ne rakami çor akay Faruk tamam rakami çor akay Faruk rakami çor da rakami 5 12 6 11 7 10 1 10 2 au narad binun şer palan trinkaş kadakay mujik rakami 22 au megeme rakami 2 au şamege rakami 3 buza devam edeyim benim rakami au 500 silati gabnil 500 rakami 3 benim darşi همتون بود بود şey پلنگو هم اکثر شما او میگه من شیرین دارشی او شما میگین او شبکه موجود او شاشه falan ya tamam sev çok Cevabı zakar zoyu hama da budi praso alışan ben darşi rakami ana dıza rakami sevmem şey falan o şaf gol ya o şaşırıyor o şava Verin akay Ramazan şey falan dısa diğer bakacağım akay müzik şey falan 1300 تا 1900 میشه در اکانت 1800 او 1900 میشه در اکانت 2700 گرم اکای قهرمان 2200 گرم bakacağım akay zoyu şey falan akay zoyu ana 300 گرم akay 500 akay در اکانت da buzya ben dar şey rakami se hama da bu şey falan go rakami se 20 rakami çor 20 rakami 5 11 rakami 6 20 rakami 7 21 rakami 1 11 rakami 2 22 bu rakami 2 akay müzik o şaşe falan au megeme rakami 3
گپ تموم شد پلنگو هجوم جان کنید تو از گپ تموم شد نه گپ تموم او شبکه موجی که میگه دارچی تو هست اکای فرودو در اکای خوری شد پلنگو نه سکجون صبر میکنم اکجون صبر میکنم میشه شیرین صبر میکنم میشه اونش او بود او زنده باشی شد پلنگو زنده و سربالا باشی ما بوشوم فخر شیرین ما بوشوم فخر گابل شش اخرام گل بده گابل زکرم آجون نه برای انا سه چهار زده بود ادی زده برای خمی سه تویست اکای رمضان او اکای موجی 2100 اکای قهرمان 2100 اکای زوی شیپران 100 او مگه خمی سه میرین حافظمان حالا که اکای فرودان چه بشه اکای جون رخمی سه 20 روز که اکای فرودان چه بشه بچه رخمی چهار 20 رقم 5 21 او میگه میشه پلنگو رقم 6 20 رقم 7 11 رقم 1 او 20 رقم 2 20 گپ تموم شد پلنگو بو رقم 5 اوشا میگه رقم 21 زد پراوینا 20 11 20 20 اوشا میرم رقم 6 زوی سه پاس سه پاس کرد گپ نیست میره درشی اکای امرون همجا اکای امرون نباشه اکای فاروق بشه گفتیم شش هفته هم خولیمون تموم اکای فاروق رقم سه اخیر شوچا راکت هم کشیده رقم سه اخیر اکای رمضان بهروزو پاپ اکای رمضان پاپ شه فلان اکای فاروق شه پاوانجو راکت هم کشیده اما رقم 5 رقم 6 میری اکای رمضان پاپ کجون اکای موزیک شه فلان 2100 شه کجون انا میگم 2900 دیگه اکای قهرمان 2600 دیگه اکای زوی شیپالان او میشه زمین اکای رمضان 1800 گشت اونا تو انا اکای اکای فاروق جون همجا اکای فاروق همجا شیپالان اکای رمضان پافتا اکای فاروق شیپالان همجا کجون اکای فاروق رقمی چو انا سه اکتا کجون 300 دیگه دونا بره دارش هو بره شیپالانگو میکفونیم بره تو تاونین دوستور گونا کجون بره دارشی رقم 6 11 رقم 7 11 رقم 1 او 21 رقم 2 20 رقم 3 10 رقم 4 22 رقم 5 11 شیپالانگو بو رقم 4 او شاشره نه میم رقم 5 او میگه شیپالانگو گپ تموم گپ تموم از دیگه گپ تموم شده نه گپ تموم هجوم جان کنه شده نه هجوم جان کنه انا هلا بقى جاب بقى انا شو خاموشه میشه اکای او شی اکای انا نونشچای زویدا که دافتا پیما پردان اکای قهرمان 2000 که گاب نه اکای قهرمان سخن نه دارسی او میگه شی پلنگو او میگه گاب تموم شده نه گاب تموم از دیگه تموم انا که شی پلنگو که باشین انا رقم 14 رقم 5 میریم زنده باشین پاس یانیز پاس
پس برا تمام اگر این خیلی شد پول خود قرار بکنه که قهرمون انا 2600 رو بکنم 5 اکه زویل بریم اکه قهرمون 2684 میشه من داشت اون نگیم اکه موجود شیپالان 1700 دیگه دونه جون اکه قهرمان کشان شیدن زنده و سلامت باشه اکه زویل رقم 45 اکه 400 دیگه دونه اکه انا فخردین شیپالان 100 دیگه دونه اکه رمضان شیپالان 600 دیگه دونه من داشت همه دا بود بوله همه دا موافقت 5 اکه انا زویل رقم 5 22 رقم 6 10 رقم 7 11 رقم 1 10 رقم 2 10 رقم 3 10 رقم 4 11 bu raqam 5 şey palango gap tamam o şeyi megeme raqami ana şaş bu zinda و سربالان باشه şey palango zinda و سربالان باشه şey نه gap tamam şaş hafta hakem amado ya usul kalango ma feri bakayım ben feri şey falan usul ولی من اصلا اپتینا کنم شیپالنگو میکشم شیپالنگو ساعت باشه شما خونم خدمت جنو من بود در خدمت شیپالنگو باید ایشان بود در خدمت انشاءالله من زنده باشیم انا اکر رمضان داره حالا شیپالنگو دو شفق اکر رمضان 400 دیگه دونه اکر موجود شیپالن 1700 کجون 1500 دیگه دونه اکر انازوی شیپالن 200 و 400 چکجون 800 دیگه دونه اکر فخری شیپالن او دونه اکه رمضان همین ده هزار شاکه رمضان اکه قناش شیف رمضان من رقم 6 20 رقم 7 او سه بوش خلیف رقم 1 20 رقم 2 او سه کلان سه توز میلیون بشکست رقم 3 22 رقم 4 20 رقم 5 شیپالنگو 31 اونا شده بالان داده بول رقمی 7 او شمگه من رقم 1 اکر فخردین اکر فاروق جون اکر فاروق فخر اکر فاروق 200 رو فداکت اکر رمضان جون نه که باشه قبل کنیم شما شیپالنگو اکر جونو کارتا میکشیم شیپالنگو 28 تو میکنم اکشون رقم خودی هم میرم من تولاد میکنم اصلا پتا اومد کنه اصلا شما میکنه شیپالنگو میبین بوده و پیش مو شما دیگه کو بوم جنگیم گپ تمام میگم جنگ شیپالنگو انا شروع دار رقم 7 نشون داره رقم 1 ای زد رقم 1 میری دورا کجون 200 رو کتاب پداکت که انا رمضان جون کنش نداره که 200 رو پداکت داره من نه که پداکت داره اکر رمضان 400 داشی 800 گذاری 1200 شو گذاشت نه داگ داشت که 1000 دیگه اونا نه شو شیپالنگو اکر موجی شیپالن 1500 داشت 1300 دیگه اونا من داشتی اکر زوی شیپالن 45 اکر 600 دیگه اونا اکر فخری نه شیپالنگو خودم میگم تو شما نداشت شما 10 و 5 میشه تولاد میکنه جمع خامش خودم میگم اکر زوی جون دا واسه من برات که ما زویل اومدم زنم خاک رمضان اومدم اکر انا مشکل نباشه میدونم بنویسیم انا من میام اخیرا در خدمت شیپالنگو او میگه میره شما میخونید ما شما خون بخاطر شما میخونید
او شما شروع نه مقصد شما کدومو کدوم مقصد شما شپالانگو او میگه اتوال فریق بوده سر بتیم دارشی سرش میکنم اکای زوجیم سرش میکنم شما یک دفعه بتیم اما اکی من هم مثلا ایسوکو که باید تو گنایش کنم اکای زوی شیرفران رقمی 5 رقمی 4 انا 600 میلیون کارتا دا بوده شیرفران اکای رمضان رقمی 7 رقمی 6 اکای معلوم نبود چلا اکای معلوم نبود اگه کسا سکجون میستیم اکای معلوم رقمی 3 خوله میگیر شا اکای معلوم رقمی 3 خوله شیرفران شما نکجون بتش تموم بریم اکای رمضان اون 1000 روبل دیگهش بریم دارشی کب تموم اکای موجی رقمی اکمی خیلی 1500 1300 شما نکجون کارتاش بوده بریم دارشی اکای معلوم رقمی 3 اکای معلوم رقمی 3 رقمی کنیم او میگم همه کسا شما اتما شیرپارانگو یا مدت وقت شما میگیرید که او قسمت پریلی شد بچه ها سروق میکنه که مثلا بدون موزه دامو تیم او میگم با دارشی اکای زوجون هم جای اکای رمضان زندگی پراسو اکای معلوم من نه بعد پیریف کردم اکای نه رقمه جوباجو کایستم شیرپارانگو رقمه جوباجو کایستم بریم دارشی بریم دارشی اوز برای همیش همه چمش شیرپارانگو بوزی سارتیم پیریف نه حضوریم همه کسا شما شروع نه همه کسا شما دیم زنده باشی شیرپارانگو زنده و سربالان باشین اما اکای موجوجان بدونیم بوزه سر میکنیم شیرپارانجان بوزه سر میکنیم اکای رمضان همجا اکای رمضان من یک چه نفهمیدم شیرپارانجو یک چیز اکا بریم او میگه من شروع نه لکت هم که اکای معلومجان بوزه سر میکنیم شروع نه
بریم اکه معلوم شیپران 400 دیگر اونا اکه زویر همینجا اکه زویر همون میگه شیپرانگو گپ تموم اون پویون دا پیدا او تمام دو odam özel. Roz meysin şeparanlar ki aksi kontak şeyler. Ben kudum kıran şu an toğri ana minus plus yani toğri bedal. Ana kimerin darışı. Zinde o pam ta vaqt میگم که جنو شته بوزد سر بوده وارا مرام و خوری نمونه داز odamون نیستم. من دالشی. Avun میگن şeparango avun میگن gap tamam. اکرم از اونجا هیچ نشه شیپرانگون حوزی هم بچه هایش دکستم یا سیکا پارتی حوز بشه همش او اکر معروف او میگیم شما اکر معروف میکافونیم شیپرانگو میکافونیم همیده اودان از سیکا پارتی شتو بی افیرومون به اودان اون شیپرانگو یا پادلیس هم میگن تموم بله بگردی که بگردی میشه دیدیم اکر معروف سراغ گیرتی دا واتساپ روی کنه آخه تو توقع میخوری تو دا ماسکو باشی یا رو دادم فرار کنیم که برشکه بیوم یا ما دا ماسکویم دا همین خیجوم ششتی کتیم بخیر راستن اکر خیجون جونس اکر دا اوچ چطور просто нам эфира сарум эфира гал калисим ana что прямо в друя ина ки эфир гирон шеге хамерин акай хижон ходи акай маруф да бози прасо оч да бресо да ка одам хеле шеке маруф агар хо бугу ди одам акай хирс акай хижон со да хамо холме шама дure ше паланго гап тамом мен шерена анне ки боша да акай хирс ак одам гап раса ка маруф акай хижон ак одам хити ше палан men da ше паланго хамат на бурд волис زين قابل سكا ماشي فلانجو رقمي أخذ هاف بس توزع رقمي ياك مري رقمي ياك 22 رقمي 2 22 رقمي 3 20 او میگم رقمي 4 هم اکثر شوشه فلانگو 20 رقمي 5 10 رقمي 6 20 رقمي هاف 11 شپلانگو 22 اکو بالا درو 300 روبلی برام درویم شروع نه برام درویم 300 روبلی اکو 300 روبلی برام درویم که باید پرید برای خلقون 10 میلیون سیستم بریم هیچ کنا دروی داخلش به تو میرم اکر دالاجو خوشون شپلان بریم بالاش داکدنو اکر زوی رقمی 6 رقمی 7 درو اکر زوی رقمی 3 رقمی اکر زوی 3 او اکر کاکا جون 3 و 5 4 و 5 اختار بریم اکر بدون شو شپلانگو بالاش رقمی 2 اکر زوی رقمی 4 رقمی 5 بریم اکر انا رمضان رقمی 6 رقمی 7 بریم اکر انا شوی جانی خوشون اکر جون خودی بشه گاب نیست اکر انا معلوم رقم 3 تنها دور در اکر وای بتیم دولت بگی رقم نسید که من خودش ما بگی رقم 3 اکر معلوم اکر دولت بگی اکر معلوم رقم نمید اکر معلوم هم اکثر شون شپلانگو اکر بدی لغو چبنه نسید اکر بدی نبودی پراستو میره درشی کی باشونه اکر شوی نه
باشه یک آدم اکای بدیجون یک آدم شیپالانجون من دارشی میگم کی پول پافتا شیپالانگو میگم کی پول پافتا کیه که جو میگه شیپالان در واتساپ نیست اکای شونجون در اکای خوری شیپالانجون نیست اکای شونجون من دارشی من شیپالانگو سب میکنه اکامو خوری بشه اکاجون در واتساپ نیست که اکا روی کنه شیپالانگو در اینجا بونه کی شما فکرون من نیکنم ببینم شیپالانگو من دارشی اکای معلوم همجا که معلوم هم اکثر شو شروع نه اون میگیم میجنگیم شیپالانگو میجنگیم جب تمام از جگه سمیتونیم شیپال تمام سه اکای یاد داریم دولت بیگ دوباره اکای ریکم اکای دیل شوجو خیلی پانس من دیدم اکای دیل شوجو مثل رقم خورش میتشه بچه یک نشون رقم دو میریم اکای دولت بیگ رقم سه دوباره بگیریم و اکای دولت بیگ اون میگیم هم اکثر شو دین تمام اکاجون اینا بعد اکای خیز نبات اکای بدیل بخش اکاجون اکای بدیل اکای دیل شد میریم رقم 4 5 اکای دوی شیپالان او میشین اکای رمضان شیپالان 400 دیگه دونا اکای دولبه رقم 3 دوباره بگیریم اکای دولبه جواب میتونه شیپالان رقم 3 با پیش یوری کی باشه اکای دولبه جواب میتونه شیپالان نستد اکای خیز همجا اکای خیز او یکم اکای خیز هست اگه بود اکای خیز رقم 3 دوباره بتون اکاجون اگر نگرد اکای بدیل میتونه اکای خیز رقم 3 بتون تا اوکی راکت هم اکای خیز رقم 3 اکای بدیل جو باید یک ادام اوچیا در اکای راکت هم میکنیم همه اکای دولبه جو میپارتم میبرم روان پول چی میشه رقم هم بتونه یعنی دالشی اکای خیزون ریس که راکت هم میکفون شیپالانگو کسونو کدوم میزه 1800 اوشتان شروع گپ تموم شیپالانگو اکای خیز تجربه میکنیم گپ تموم اکای خیز اپلو شما او بشیم اکای خیز همجا که همه کفونیم اکای رمان سلام علیکم شما اکای جون کفون اکای خیز به همجا اکای خیز اکای مالانجو خیز رقم دوباره اکای جون سویبو رقم اکای خیز هم اکای خیز اومد اکای جون رقم 2 20 رقم 3 22 رقم 4 20 رقم 5 11 اکای ادام شما رقم 6 12 هم اکثر شما شپانگو رقم 7 10 رقم 1 11 بو رقم 3 او شواکای خیز همگه میرم رقم 4 اون میگن شیپالانگو گپ تمام اکای خیز او شیپالان او شوای اکای دولت بیگ نمیشنی گیری کارتر بزنی او شوا برین دارشی اکای خیز هست ما از اون 800 او شیپالان اکای دویل پاختور اکای دویل برین دارشی اکای شونجان باید اکای دیشو خیلی از اکای گپ نیست اکای دوجون پاختور شیپالانگو هم اکثر شون شویدن گپ تموم سه رقم 5 جدوی اکای رمانجو رقم خوان داو شامل سندوران نه اکای دوجو او شگی شه باشه میلیون دلار اکای دوجو آدم جون آدم اکای آدم میلیون بریم اکای دوجون پاس گپ نیست اکای خیز رقم 4 و 5 کدوم شما اکای خیز تمام اکای رمانجو نیست اکای جون اکای رمان
Akay خیز اچو پا akay رمضان 200 دیگر باشه بچا. akay موجیک 1200 دیگر اونا. akay معلوم 300 دیگر اونا. من داش akay خیز چورا. akay بدیل همجای akay خیز رقمی 4 1700 دیگر اونا. من داشی. akay بدیل رقم 5 میگیر akay بدیل. akay بدیل رقم 5 میگیر akay خیز چورا گیرتن. 5 میگیر. تمام. akay بدیل رقم 5 خیز رقم میکنیم. akay بدیل رقم 5 بریم. دو آدم عبوزی یعنی آشکات مخالی شد. akay بدیل akay دلشاد اونا akay دلشاد akay رمان. بریم دارشی. akay davlat veriyor tu da kijoya kanun tu farm akay nav davara ne dudum rakam ta kutum etmud ne bidi hamun rakam hikmet rakam rakam za. akay şoyuyoruz da o şadan sagim takacağım. akay şoyun şey falan sabır bekleyin. Nayman akay davlat akay korum pul da şu. akay da korum pul da akacağım. akay be pansat gelme. Hiç o akay davlat veriyor rakam da şey falan acağız rakam da şey rakam çok. rakam çok 11 rakam 5 rakam 5 anaha da rakam 6 rakam 6 21 rakam 7 rakam 7 21 اول 400 روز است و که جواب رقم 1 رقم 1 11 رقم 2 رقم 2 20 اگه اکی تا پیش میشه رقم 3 رقم 3 با 22 و او شامل رقم 3 که اگه بزرگ اگه انا معلوم او شاشه پلا من داش رقم 4 داوره همین داوره در پراسا میذارم لکن داوره بگیم سوی میز یک است او میگن شه پلانگو او میگن گپ تموم شده نه گپ تموم او یو جان که شه پلانگو گپ تموم akay davamı baxır dakıcaq qananda internet tutsa hamı da muz gol şey palango ay hamaton minado kimyen bozul mekan şey palango lindav tabala muşmo boşmo mekan şöyle ne benim dalşı rakam ise de rakam şomu şöyle ne ya tamam o şanı akara ben dalşı akay iki şey falan hazır şahslar buna akay Ramazan o buna akay mujik 900 دیگر buna akay malum şey falan 800 دیگر buna akay bedil 400 دیگر buna ben daha şey falan go rakami çoğu rakami çoğu da rakami 5 20 rakami 6 22 rakami half da rakami yak au da rakami 2 akay mujik rakami 2 da rakami 3 şey falan go au o şava akay malum bahset atuz dedi o şava ya tamam akay malum jon ya tamam davara durum olabilir hadi var olmaz ve daha şaka malum tutalım padaka da şey falan o şava davara alaka pasla da akay kez gibi tabii da diyor benim dalşı o şavakay malum tutalım padaka da şey var o şava sen ay bu şu bana Gabnes yapmış. Akay müziğin bozu da aslında ben mehsal olarak alıyorum bu kartonu hafta olarak alıyorum. Benim. O şiat ki ay. Akay dilşod hamca akay dilşod benim. Şaşırdı akay bedimeti. Ana haftada akay dilşod. Doğru versen şey falan go. Seza akam çoğulmen şey falan go. Avun da gen. Sabır mekanı akadyono sabır mekanı. Ova akay dilşod akam hafta megir akay dilşod. akay dilşod akay hafta megir gir. Tamam beni. Akay خیز şey falan. 1500 اونا akay Ramazan. akay خوشون şey falan. akay dilşod. akay dilşod akay hafta. akay 500 falan 400 دیگر اونا. akay müzik şey falan. akay 700 دیگر اونا. akay ما اما akay معلوم şey falan 800 kartaz 1600 1500 دیگر اونا. akay bedil falan içer akay akay 300 دیگر اونا. Ben darşı.
همین خیلیش کنیم اکا مرین بعد اوچیران اکای رمان اکای شوهین اکای رمان اکای شوهین و اکای دولابه همه جمعش اکای دولابه در خمته مرین خیلیش کنیم اکای موژیک مرین رقم 4 20 او میگه مرین رقم 5 رقم 5 11 اینا فرو ما 700 شد اکا جون رقم 6 22 رقم 7 11 رقم 1 شی پالانگو او 10 رقم 2 11 8 جلوت فرما رقم 3 11 شی پالانگو بو رقم 6 رقم بدی روش چاشه بچا میرم رقم 7 او میگیم هم اکساق شون شروع نفس سن دوبرو پجارم موشونگی آخه که دورا بجون تو بگو در موضوع پاسپورت بگیریم اونجا دوباره بگیریم و دکتر کامل بود تمام اوش شبکه بدی شی پالانگ اکای دولت بجون تو بود آموزی پراسپورت بگیریم و دوباره همین قبول تمام روان زنده باش اکا بریم دارد شروع در رقم 7 بریم او میگیم اکای موجی کارکور هر چوزی خواهش کنون شما را تو به حکمه فرون بود اکای خیرس 1400 اکای دلشو شیپران 300 دیگر اکای موجیک 500 دیگر اکا جون اکای معلوم 1400 دیگر اکای بدیل 200 شکرون و 600 دیگر بریم دارچی او میگه من رقم 7 هم اکساق شون شیپرانگو رقم 7 11 رقم 1 21 رقم 2 20 رقم 3 10 رقم 4 20 رقم 5 12 رقم 6 با 22 او شواکه بدی همین دادن سکه رمضان نور دونه زده و دست خیلی بالمادش کرده بود او شواک من دار شی پالانگو گپ دا گل دا بوله تراکتور من دار شی پالانگو من دار شی او میگه شروع نه زنده باشه شی پالانگو زنده باشه هم اکثر شون شروع نه هم اکثر شده ما با شما میفخیم شی پالانگو ما با شما میفخیم اکادیمای ما او میگه من شروع نه زنده باشه شی پالانگو زنده باشه رقم 7 بریم ای لابگدی یو میگه من لابگدی اکای خیرس 1300 دیگر اونا اکای دلشو شیپالان 200 رو دیگر اونا اکای موجیک شیپالان 300 رو دیگر اونا اکای معلوم شیپالان 1300 دیگر اونا اکای بدیل شیپالان 1000 رو دیگر اونا بریم دارشی او میگه من شیپالان رقم 7 رقم 7 20 رقم 1 ای او 3 تاتوز رقم 2 12 رقم 3 21 رقم 4 20 رقم 5 20 رقم 6 11 شی پالانگو بو رقم 1 آشوا که میگه با 3 تاتوز داد من دارش رقم 2 اکای موجود آشوا انندی پدرکا دارم 3 تاتوز گفت بله شی بچا 200 رو میگه پدرکا داشت شی نه 200 رو میگه گپ تمام میگه میری دارشی او بگه نه شده ای اکای فقط تو کجوشی دل بعد ما اکای فقزین ای بچا تو تکیجویی او میگه دا او شنای فکریم باید یک روز بعدی اکای شوی خطبت دو ادام خطا کردم اکای فخریم دا دو ادام برسه در یک ادام رقمی رقمی دمیریم او میگه شی پالانگو گپ تموم ای زنده باشه شی پالانگو اکای خیز 1200 اکای دلشو شی پالانگ 100 اکای موجیک 300 داشتی 1100 نشکردم بو اکای 900 اکای موجیک جون اکای معلوم 1300 داشت اکای جون اکای معلوم 1300 دیگر اونا اکای بدیل 800 روبل دیگر اونا دارشی او پاون رو بچه تاجیکستان میشنه رقم 2 20 ها رقم 3 12 رقم 4 10 بون من ابلا بر اخرانه رو رقم 5
21 عدد چسب بازی کنی رقم 6 11 رقم 7 10 رقم 1 21 شیپالانگو 21 21 اینا بگیریم اینا بگیریم اینا بگیریم اینا بگیریم اینا بگیریم نظر پاس اکا گابل رقم خیز نظر اکا پاس بکشن شیپاشا رقم خیز چنده رقم 4 بالا بدون شیپالانگو میره بالا شروع نان وارش رقمی انا 5 رقمی 1 اکای معلوم رقمی انا 3 درو وارده اکای بدیل رقمی 6 اکای بدیل رقمی 6 اکای خیز رقمی 4 اکای خیز رقمی 4 اکای موژیک همجا اکای موژیک رقمی 7 اکای دیشو دواره بدوری میریم شیپالانگو 2 7 سویگوش اول پاس بگن اکا جانو سویگو رقمو 2 7 سپا الیوس شو اکا الیوس میریم اکای موژیک 2 7 شیپالانگ نایسته چطور او اکای فرق جمعه بعد اکای شونی خیلی بچه در رقم ها نایسته اکای در رقم ها میریم اکای موژیک نباشه رقم در اکای شوهیر میتونید دواره میریم اکای موژیک چجا شده اکا جون میریم درش او میگن شیپالانگو او میگن گفت تمام شیرو نه گفت تمام اکای موژیک چجا شده نباشه میتونید شوهیر دواره رقم 7 دواره خولی مونده شیپالانگو رقم 7 دواره خولی او رقم 7 دواره خولی وارا سه روبل رقم 7 مو خولی مون اکای بدیل که 7 سالگی 7 اکای بدیل 7 اکای بدیل درشی شیپالانگو 5 شون رقم 6 میریم دو نمتون اکای شوهین لکتا بکنین شیر نار اکای شوهین لکتا بکنین اوه تو خداواره اکای شوهین جو تو خداواره اکای لکتا بکنین شیر نار اکای شوهین لکتا میده اکای انا بدیل اکای شش اکای بدیل 200 روبل دیگه دمونا اکای معلوم شیپالان نه 100 روبل دیگه دمونا انا چول کی بود اکای خیز نه 100 روبل دیگه دمونا اکای شوهین لکتا بکنین شیر نار 300 روبل بوده دامتین او میگه شیپالانگو گپ تموم حجبو جان کدوس شیپالانگو حجبو جان کدوس اکای شوهین جان کجا شدی شیپالان گپ تموم اکای شوهین جان گپ تموم دیگه گپ تموم میکنی شیر نار اکای شوهین پول دما آشدیم اکای معلوم شیپالان 900 اکای بدیل شیپالان 200 اکای خیل شیپالان 900 اکای شوهین او گپ تموم میریم کفونی پس وارا شوال میدارم اکای خیل دوز وارا در وارا گیتا چه بچه چه پس نفهمیدم اول دواره اکای خیل خدود او میگه میکفون شیپالانگو رقم 6 اکای شوهین همجا اکای شوهین تمام اکای شوهین همجا اکای شوهین او رقم 6 10 رقم 7 کی گیری 7 اکای بدیل رقم 7 10 رقم 1 اکای موژیک رقم 1 12 رقم 2 اکای شوهین رقم 2 11 رقم 3 اکای معلوم رقم 3 11 رقم 4 اکای خیرز رقم 4 11 آنها رقم 5 اکای بدیل رقم 5 شیپالانگو 21 10 توغری 11 21 شیپالانگو وارا شد 21 بخشیش
بیستک اینا بگیریم شیپالانگو نخروبلی بالاش شیره نه اکو یکم خواستم نخروبلی میدونه اکه دلوه اوز هیچ چیز شیره شده رقم خونه شکجون شیپالانگو دواره نخروبلی کی میدونه هیچ کنه دو باید هر چو تقسیم شده شیره نه دو میکشیم تقسیم میریم سه پاس میریم بافکیم اکو نخروبلی کی میدونه شیپالانگو پاس میرسه شیپالانگو پاس میرسیم کش اکه خیز باید هر دو کش بگن گابل اکه خیز چون شما رقم پام بکشیم میریم سویگو رقمو نمیدونی سویگو رقمو جواب میده شیپالانگو کش گابل میریم گابل اکه موجی اکه پاس کرد کیمون بو شش پاس کرد به دیل خودش دو اکه شوهیم پاس بکنه اکه جون میریم چون شما پنج چون پنج یک دو سه چهار پنج شش هفت هشت نه ده یازده دوازده سیزده چهارده پانزده او میگه رقم پنج رقم بدیل 20 رقم 4 رقم 11 او بو رقم 5 او شواکا میریم رقم 6 ای او میگیم گفت تمام هم اکسخ شما شیرین هم اکسخ شما دیم زنده و سربالان باشه شیرین ها زنده و سربالان باشه ما با شما میپرسم میگیم میرین درچی اکای بدید او شیشه شیپالان میرین درچی می جنگیم دوازی پرسه مون بو 5 رقم 6 می شیرین ها زنده و سلامت باشیم پس قبل پس بشید اکای دیلشو بته میریم اکای خیز پس اکای خیز نفسد دور اکای دیلشو اکای دیلشو رقم 4 شیپالان 400 و 300 دیگه دمونا میریم درشی اکای خیز رقیقت که ما ایست اکا جون میریم اکای خیز شیپالان 100 روبل دوریم اکای دیلشو اکای دولت بگ اکای دولت بگ رقم 4 300 دیگه دمونا اکای دیلشو شیپالان اول دمونا رقم 7 اکای معلوم اکای موجیک شیپالان 700 دیگه دمونا اکا جون رقم اکای اکای معلوم 900 و 800 دیگه رقم 3 اکای بدیل 200 و 2800 دیگه دمونا میریم درشی گاب نیست او اکای ایشونجا شما شیپالان رقم 6 22 اکای ایشون رقم خوریت اکا جون دا اوچ شبرنس شیپالان جون دا اوچ شبرنس اکا رقم 7 11 اکای رقم اوچ رقم خو اکای رامان اکای شوهین اکای ایشون رقم 1 اکای فخرین اکای ایشون رقم 1 20 رقم 2 20 رقم 3 11 رقم 4 21 رقم 5 خوک خنوک بو رقم 6 او شان شیپالانگو میرم رقم 7 او میگه شیپالانگو گپ تمام خود بو جان کسه شده نه گپ تمام میرم اکای رمانجو میرسم رقم خورش او چات کسه شیپالانجو با درس میمو دیگرو او میگه اکای رمان شیپالان او میگیم هم اکساق شما دین گپ تمام شیپالانگو گپ تمام از دیگه گپ تمام میکنیم از دیگه گپ او ای لبگردی دوش لیسه شیپالانگو میریم درشی رقم 6 در رقم 7 میریم اکای بدیل او شاوگیم شیپالانگو بدیل او شاوگیم گپ تمام میگم اکای بدیلم گپ تمام از دیگه گپ تمام میکنیم کنه که جون ای او ما با شما فخاکای دیل دانا دولت بیک شیپالان رقم 4 200 دیگه دونه اکای دیل شد پافتور اکای دیل شد او اکای دیل شد رقم 7 پافتور اکای جون اکای موجود شیپالان 500 دیگه دونه اکای جون ما اکای معلو شیپالان 700 دیگه دونه اکای جون ما اکای بدیل 2200 دیگه دونه اکای میریم درچی اکای دیل شد پافتور اکای جون اکای دیل شد رقم 7 پافتور اکای نستا کمون اکای رمان رقم 7 هم بگیری اکای رمان رقم 7 هم بگیری اکای جون
او جواب بده نشته جو اگر فخری بعد یک آدم اگر بدونه بعد یک آدم خیلی صبر میکنه یک کمر یاد رقم خودش هم میتونه تکجون اگر رمان رقم هفت میگیره که نیستای نیستای اگر شوهی رقم هفت میگیره که جون اگر رمان رقم هفت اگر رمان رقم میکنیم اگر رمان رقم هفت اگر رقم میکنیم اگر شوهی جوز اوشت کتا میریم اگر رمان رقم میکنیم اگر شوهی دو رقم میکنیم با اگر فخری شی پلانگا با اگر ایشون نه داشی راکت اگر چیز نیست اگر رمان جو رقم میکنیم فیلا پیش که اگر ها او قانون جرا به خشون شپالانجون برات خودی خوبی سلامت سو سینجا مناس اگر ما رقم که رقم ها فقط افیوز ما پیش که شپالانگو در اکون ساتخا اگر بدین 1600 را فقط جون میره دارشی اگر بدین 600 کلاس باشه فقط جون اما 400 یا 1600 600 دیگه دونا میره دارشی اگر ما رفت اگر ما 500 رو 500 400 رو دیگه دونا میره دارشی او میگیم آوازه من فهمیده تماشی قربانجا او بنویس اگر من پول دو باشه بچه رقمی هفت 11 آقای زنده شد رقم یک 22 چون خیلی برای سلامتی و سوز خوب نتیجه قربان جان رقم دو او میگه میره 20 رقم 3 11 رقم 4 20 رقم 5 21 رقم 6 21 شوی پلنگا بور رقم 2 رقم 2 اون روز در ایستگاه دیدم گفتیم ما در روی صفحه کجا هستی برا در ایستگاه دیدم دیگه با خدا گفتم زمان فراموش کردم تا رقم 22 بود اکجون رقم 22 بود اکه دولت بیک میرم دارشی اکه بدی رقم 22 بود او مگیم 22 بود شی پلنگو 5 6 21 بود میرم دارشی او مگه شروع نگاب تمام اکه دولت بیک رقم 4 رقم 4 اکه دیسا دیگه رقم خود تمام 100 دیگه اونا اوخی بلی کور داریم چخچخ قدم گفت شیپان انجام که شینا به شگابت کوم چخیل فوت شی بچه چخیل فوت شینا گابلس اکه خوب گابلس براجون اکه شو اکه دولابه 100 دیگه دونا اکه رمان 300 دیگه دونا اکه موجیگ 900 دیگه دونا اکه معلوم اکه معلوم 600 دیگه دونا اکه بدیل شیپان اما 400 رو دیگه دونا بره درش او او 300 را تمام میبین اکه دولابه جو میبین شیپان اما رقم دولت به اختیار ما 400 رو بیلگار رقم خطی 600 داد به درش رقم 2 21 او رقم 3 20 رقم 4 20 رقم 5 20 رقم 6 22 رقم 7 او 20 رقم 1 شی پلنگو گپ تمام 21 شی پلنگو بور رقم 2 اوش هم میگم رقم 6 بور رقم 6 رقم 22 میگم بور رقم 6 او مگه شیرو نه گپ تمام شد فلانگو گپ تمام از دیگه گفتم که شیرو نه گپ تمام ای زنده و سربالا باشه فلانگو هفت چند بود که
یک میشه پلنگو. هفت بیستای. هفت بیستای شه پلنگو. پیکی داره پیکی. دو تا خوله پیکی های. بره دار شروع اوش رقم شش میگه شه چون به رقم هفت. او میگه شروع گپ تموم شه پلنگو خوش کنه. بعد اوش میگه رقم شش گپ تموم. اترام همه گوش میکنی. اکه دیشو قربون تو همه گوش میکنی. اکه دیشو داولاده 100 رو دیگه دونا. اکه رمان 200 دیگه دونا. اکه موجی 700 دیگه دونا. اکه معلوم 500 دیگه دونا. اکه بدی شپارا انا 800 رو دیگه دونا. نه ویدیو سایدن ما بوتو میفخم لا بگید لو. رقمی ها 11. رقم یک. گفته سانکو جا بگید لو. لا بگید نو. رقم 22. دینا با گوش کادو خیلی شرط گرفتم. دا. رقم 4. دا. کورو جا بگید لبگریش است. رقم 5. 12. رقم 6. جا بگید لبگری 20. 10 توی. شه پلنگو بور رقم 2. پولی جا بگید لبگری لوش شه پلنگو. من ما رقم 3. انا اکای موزیک اوش هم بگیم. او همش موافق طلب حمزه جلابیزاده بود. موافقی براتون. زنده باشه بچه باشن زنده باشه وقت دو. او میگه می اونش بالا میگردینده. تایور شد قربانی و من توجیکسون شه پناهی تایور شد. نصیب کرده باشد. این تبر داریم. موهو این سلسله برش بیان بریم. او شده نه زنده باشه شه پناهنگو. یا تموم. چلی شده خواهد. اکی داولاده اکای 200 دیگه دونا. اکای رمان 100 رو دیگه دونا. اکای موجود شیپالا 900 توی 1100 رو دیگه دونا کجا. اکای معلوم شیپالا 400 دیگه دونا. اکای بدی شیپالا 800 رو شیپالا میمونه تا 600 رو دیگه. گپ تموم. پونی کورمون لبگری لوش است. رقم 3. دا. رقم 4. 20. رقم 5. 21. رقم 6. 22. رقم 7. 20. رقم 1. 20. رقم 2. دا ایده که 6 بار اومد توز شدی روز اون میگه بریم رقمی 7 دادا ساکن بیچاره همین دامازو بود یک بونا داده رقمی 7 بریم اون شیرمون جابگری لبگری لو لبگری لو اون میگه بریم ولی با آوازمون که تگه شی پلنگو با همین خاطی کار بده خود سامشا اون نشته جو خوری اکه فخدی لبگری لو میگه هول رقم خلی نشکجا چه درو وارد داوزی انا اکه رمون درو واردو اکه شوی میگه چکجا با کنجوار دو با 50 کیلو نه او زاگانی اکه فخدی جون یا لبگری لو میگه شی پلنگو با من دارشی قربان جون برات حاجه شی پلنگو اکه داولاده 100 رو بلاس خالص اکه رمان او اکه موجیک 900 دیگه اکه معلوم شی پلنگ 300 دیگه اکه بدیل 1000 دیگه نه اکو چه درواله رقم هفت رقم دادم شو رقم یک فکر بعد نکنیم شد دا رقم دو 22 رقم 3 رقم 3 رقم 4 دا 20 رقم 5 گابس 22 او سه توس او شاشه پلان رقم 6 21 بور رقم یا با انگلیسی فهم میگردی من میگردی نمیدونم انگلیسی که ایتونه کمونجا سعی میسیم سعی میسیم بریم اوشون شوا بله اوشو شاشه پلان جو اوشو شوا شیری نه جاب تموم
او اکه فرقی کلی تیاریات با تاجیکستان رفتن دیگه این میبینی شخص تاجیکستان اینترنت شیستک به بچه میگم سر وارا دادرو سر وارا دادرو وارا اگه داونو بوچ دیگه یه درگیر کفو برو دارش رقم 15 رقم 6 میشه پلنگو گپ تموم اکه بدیل او شماگه میز برام دیگه رقم میشه 5 6 بدای اکه رمان پولش اومد انا ها اکه دولت بیگ شیپاران او مشین اکه رمان شیپاران 400 دیگه اون اکه پول پارتوتی اکه بوجیک شیپاران 700 دیگه اونا اکه باولو شیپاران 200 دیگه اونا اکه بدیل شیپاران 1600 1000 دوشی نه اون اکه فخر افتاد میگم رقم رو نفهمیدی میگم تاجیکستان میرای اکه شونجا نه رقم خالص داخل تو داخل فخر تو با داخل رقم میشه ایشون دا رقمی ها 20 رقم 1 20 رقم 2 10 رقم 3 21 رقم 4 11 رقم 5 12 شیپالانگو جابر گلیدلو شیپالانگو بریم رقم 13 رقم با 21 پراوینا با 21 توی بریم درشی رقم 4 اکه مغلو شیپالان او شوا اونه اکه فخری من دلینگی پرینسس دامه osman metapa osman da metapa اکه فخری هیری دادم بگو که ایتانی احمد جان همین خیبو تموم بگو ایش ایتانی احمد جان ایتانی حفیظ بگو زن چلاب بره 4000 اسده رقم چون بریم براجو با چخچخ خیلی سال پیشه ولی با تو بنظر جواب تو نمیشه شیفان جون کمونجون برا بچه ها چا بنظر تو جواب دادم میگه شیفان جون بریم اکای دولتبک تیزیدست ایلی چیست اکای رمان شیفان 300 دیگه اونا هیچ اصلا اکای موجی شیفان انا 500 دیگه اونا اکای معلوم کارتا 700 دیگه اونا اکای بدی شیفان 1400 دیگه اونا بریم درشی او اکای دولتبگون اوتیبه اصل 0000 پافتور لیپاس براد موی Zero etat znači اوتیبه اصل 0000 بریم دست مثلا بریم رقم 1 رقم 4 20 رقم 5 او با پاس گل رقم 5 11 بریم رقم 6 20 رقم 7 11 رقم 1 جبر گلیل 11 رقم 2 توتاونی دوستان گونا کن 20 رقم 3 ای دوست بیو که هم سفر شدیم 20 انا ها پاونی سفر با خیر پاونی 20 این قباره بیتاب شده 11 اینو میگیریم 20 وارم بدونیم دیسادبولی شیپالانگو تمام اکه بدون 2000 دیگه توی نکشه بچه اکو وارم بدونیم او شیپالانگو رقم تا دوارم بدونیم خود دیسادبولی اکه جنو وارم شده رقم 6 رقم 4 رقم 6 رقم 1 رقم 2 رقم 3 5 وارم کن اگر نگیرم تمام اگر نگیرم گاو نیست اکه که میگیم سفر کنیم میریم اکه بدیل رقم 5 اکه موشی رقم 1 بره دارچی 7 soyu buş 7 soyu buş کرد 7 soyu buş اکه رمان بدون اکه رمان شد 7 تمام اکه رمان جون رقمی 7 نارد بینیم اکه رمان همه دون اومد اکه همین جون خوشان شد پران
Акай ҳамин даволучият бинависед надавози простой. Акай қурум 1000 қабул ки шепалан гузаштед. Меред даршай рақами 5. 1000 рубл дидӣ кадон ош шава шепалангу. Гап тамом шерӯ на акай қурум 1000 дига там рафт. Гап тамом мегем мерем шепалангу гап тамом аз гап тамом шерӯ на гап тамом. Ала бургади ҷа бургади лу. Ду одам акай Шоҳин, акай Фахриддин, ана акай Эшин. Мерем хами хела акай оша ташефала бебинед ки бу ягон таш нест. Ха акай Фахриддин анҷа акай Фахриддин мо кофта мегем ҷа бидро. Мегем бидро акай Фахриддин Тоҷикистон мегем ҷа ёд мекунад. Борди мегам ҳамунҷа шод мегам ҷон шод. Мерем ки давни тест буд мекунам. Акай Эшин ау мегем шепалан. Акай Эшин ма ау мегем шепалан. Мерем дарши. Акай Бедил шепалан. 1400 1000 торик кардам 200 дига думра. Акай Мужик шепалан 300 дига накаҷон. Акай рақами ҳафт акай Раман 100 рубл дига думра. Қа ҳама да бур дори кас медан ошава. Мерем рақами 5 1000 рубл. Рақами 5 20. Рақами 6 22. Рақами 7 20. Рақами 1 10. Рақами 2 22. Рақами 3 20. 4 20. 22 22. 500 рубли бараш шепалангу. 500 рубли бара иша намуна бизана иша намуна бизана 500 бара ау мегем шепалангу. Бараш рақами ана 1 рақами ана чанд 6 рақами 2 мере дарши. Акой вадро 500 бара медоре шерӯ на. Акой вадро сепас гап нест. Акай Фахриддин севз охир акай Фахриддин як одам шуна домади сакра будурон одамора. Як одам шуна медуре. Мерем. Саги. Акай имон хо одамошон дуромаги неста шепалангу. Вара. Ҳеҷ кане дуром одамои хушон. Дутешон. Ҳеҷ кане дуром байни ҳар шуд тақсим кунад ки пап надура. Акай Раман 5 мега будуро. Ана капатон сух. Ау мега мерем. Акай Раман рақами 5. Акай Фахриддин рақами 3. Мерем дарши. Акай Фахриддин сера будуром лака. Акай Фахриддин ҷавоб беса шепаланҷон. Севаgan тамом. Акай Илҳом рақами 174 холия. Акай Илҳом. Акай Имрон рақами 174 давара холия вараи 300 500 рубла да. 174. Ҳеҷ кане ду одам дура тамом. Акай Имрон рақами 4. Акай Имрон рақами 4. 1 холи мо шепалангу. Гап тамом. Рақами 1 холи мо шерӯ на. Рақами 1 холи мо шевашо. Мерем дарши борши менши. Акай Имронҷо 500 рӯ мекунем. Акай Фахриддинҷо 500 рӯ мекунем. Мерем дарши. ҳама қисақшон шерӯ на зинда ва сарбаланд бошед. Ау мегем мерем дарши шепалангу. Акай Ҳикмат рақами 1 дуру варда давараи 500. Акай Ҳикматҷон бара 500 рубля медура акаҷон бози прасои бара акаҷон. Ҳо буги рақами ака бутун шепалан. Ҳо тамом. Рақами 7 холи мо шепалангу. Рақами 7 мерем. 7 холия 81 мерем.
او شاکده میزنه اکاجون 3000 روبل میشه مفکرین 3000 میگوخی دوونیم هزار ben درسی یک دو سه میگه کی پول پارتوشه پلانگو میگه کی پول پارتوشه سای میگه کی پول پارتوشه پلانگو اکر حکیم رقمی انا دیاک اکر امرون پول دون اکاجون اکر رمان şey paran 500 pav sakacın acı çaslı şey sağda şikay sad numara sakacın pul numara akay fakirjon raket tabii ki akay hakim raket tabii ki şey palango ya dese çor panç duvuni hado ve ki şey palango duvuni hado ve ki akay hakimjon raket tabii ki akay fakirjon raket tabii ki şeyden 500 rubli akay hakim خیلی رقم یک گفت که راجون رقم یک اخیر شه بچا من می رقم اینم یک akay hikma akay hikmajon roy meker şey bacam akay hakim خورسن اکا حکمت علوات شیرپرانجو رقم اخترانجو 500 رو میکنه جون تمام اکا حکمتو 500 رو اکا فخریجو 500 رو میشه پرانگو اکا فخری 1000 رو میکنه 500 دیگه شما او میگیم اکا فخری 500 ش میمونه بریم دالشی اکا حکیم پارتو میکافون ایگار کرد ای پونی جابرگلی لوشه تا شی پرانگو ای جابرگلی لو شیزان سمرا ما همونش اکا حکمتو رقم میکشه نه او اکای حکمت کجا شد اکای حکمت حول اکای فخردین جان شه پلنجا اکای پلا پارت اکای نیما اکای جان نیما پارت چوانی ایمو کافونا نش میان همون میکروفون شکلی تمامش میگه شه پلنگو او یک کشیدگیم کاکا رقم یک شاش نشون رقم یک تو پلی اکام بفکرم هفت خوله یک میشه پلنگو هفت خوله یک من دارشی اکای حکم پول جوان یک دو سه چهار پنج شش بریم اکای حکیم همینجا اکای حکیم ای اکای حکمت همین نام دادم شده اکای حکمت همینجا اکای جون هفت خوله شه پلنگو هفت پنسا اومد میکفون شه پلنگو رقم یک همه تایورای حکمت بگو اکای حکمت جون میکفون شه پلنگو پول دونگه اکای جون همه دا برد بوری دوونیم هزار رقم یک اکای حکمت رقم یک بولوش دور من تایشی چی 11 رقم دو اکای موژیک 21 اکای سه اکای فخرین مو خاکی خنک دا رقم 4 اکای او 22 امرون اکای این همون دو رقم 5 22
رقم 6 20 22 اکاجون با باراش شیپالانگو 1250 گپ تمام 1250 اکای کادون که پافتا میرسه کادون که پاس میرسه شیپالانگو اکاجون که پافتا میرسه کادون پاس میرسه نه اکا امرون بوده رقم اکا هیگما میگه رقم دورون برین دالشی باراش شیپالانگو رقمی انا چولو رقم 5 اکا هیگما رقم 1250 1200 داشت شیپالانگو 1200 برین شش فولیای برین دالشی 600 میگه اگر پاپ گیری 1200 برین 6 پاپ بگی تمام 6 قطعه کی انا اکا بدیل رقم قطعه که فخدین رقم 6 برین 7 2 3 خولی مون شیپالانگو 7 2 3 خولیای برین دالشی 7 2 3 خولیای شیپالانگو نستایش که از 6 اکا فخدی خیلی صد پرتویی اکا بدیل خیلی 400 دیگه شیپالانگ خیلی 400 دیگه برین دالشی رقمی 4 نشون در پام میفشه ششندرو ماشه پالانگا به چپانا بشونو شیرینا تو ویدی لاکوی که نام میذارم نبودید بودونا نوا توگرا اکای حقیقت پول دو ماشه پالانجو یا رقم دیگه هم ششندرو مگه پاپ درو مگه دکات کاش رقم دیگه درو مگه بگی رقمی 7 2 3 خولیمو دواره 1200 من داشتی او چورتوان چور اکا الهام امرون و اکا امرون و بولو که نام شو خونم بخاطر اکا امرون چور اکا امرون اش فلانگو چور اکا امرون بکشش فلانگو خیلی شده میشه نه سه تقسیم شرنا چور نشونو اپام بریم 5 6 1 4 5 6 1 4 5 6 1 4 1 2 3 4 5 6 7 8 9 بریم دارشی اکه قهرون بدی 650 200 گشت بمونا بریم دارشی اکه فقری 800 گشت پارتوشه برنجو بریم دارشی شیر فلانگو گفت تمام گفت تمام هایگو جمع کنید شیری دار 1200 جمعی 1500 جمعی 1200 جمعی 600 دیگه 4300 او شوا کدوم از شیر فلانگو 4300 روبل او شوا 2500 بود جمعی 1200 دلار جمعی 5600 4300 او شوا کدوم میزنم میکافون شیر فلانگو اکو میکافونون یک کافون میشه رقم 5 که رمان میکافونون شیر فلانگو میکافونیم کافون اکای رمان میگه میکافون شیر فلان میکافونون کافون رقم 5 20 رقم 6 پابدرونگیو پاریدین دا رقم 1 اکای حکمت 22 رقم 4 11 شیر فلانگو او شامیره اکای حکمت با 20000 او میگه شیرو نه گپ تموم شیر فلانگو گپ تموم کافون نگو گپ تموم من دار شکر من دارشی اکای حکمت 4300 رو شیر فلانگو او شو چاشیر نه 4300 او شوا او میگه اکای حکمت او شوا اکای حکمت او میگه شیر فلانگو دایگه کارتا کزدی او میگه شیر فلانگو او میگه بعد رزه میشه کاکا جون من دارشی
Aka ya ya silesi o. Au aka ya jo. Ve o şaşı falan o şaşı beni daha şey. Rakam yazar rakam demeyi şey falan. Her bozuk platform bu devam etmişler. Ama Josh da aka farklı hol rakam kholi şey falan. Yok tam Josh da kanıyor. Sabır bekliyor aka farklı meşe rakam vurmak metin. Koç meşe aka dilşana. Rakam çok gibi. Aha. Ha. Aka Raman şey falan gap tamam. O oştem. Aka müzik şey falan gap tamam. Sad yana kanıyor. Aka mağlun aka ise gap tamam şey falan şaşsan diye ona kanıyor. Aka bedil gap tamam o meşin. Aka davranmak neyse. Verin. Aka şohi khita kanıyor aka bir çola metre ta o çal ya kim khita kanıyor verin. Aka şohi aka bir çol. Uca بعد aka şohi o çal aka fakhri no şey falan go verin. Aka hikmat takjo aka hikmat. Dadas bu 4300 dolar şey falan. Aka şohi aka tabii ki şey falan. Aka şohi aka tabii ki ne? Verin. Tamam aka hikmacı o da WhatsApp biraz nomuz bir bak şey falan. Bakın hazır öyle bakacağım. O şey şaka. Benim daha şey. Aka şohi aka tabii ki şey falan. Aka şohi setat parça disat digaş. Au mege şey falan. O gap tamam yapılıyor. O devam olan burada devam edeyim. Me şey falan go rakami 2. Hama da bul buri. Rakami 2. 12. Rakami 3. 20. Rakami 4. 10. Rakami 5. 11. Rakami 6. 11. Rakami 7. 20. Rakami 1. 22. Bu rakam ya rakam müzik o şamı şey falan ga. Ben daha şey rakami 2. Au. Gap tamam şey falan o hoca can kalsın şey gap tamam. Gap tamam. Akay bedil paftora kalıyorum. Akay bedil paftora şey falan. Ben daha şey au megin. Akay bedil pas. Gap ne? Akay bedil şey falan şu şeyler. Zinda و تنها باشن کجا اکه فخری نمیشه اکه فخری به دارشی رقم یک زر رقم دو میشه نه او میگه شی پلنگو او میگیم اکه شویو اکه اوش تا زر میگم اکه نباشه ما داخل شی پلنگ شتو به اوش تا اجازه نکنه چی ولا باکا اکه حکمت اکه انا اکه حکمت ده این نسل 29 تا شاشه واتساپ اکه جو دا واتساپ نویس من بعضی ببر فیلتر روی که چند تا روی که اکه جو شش 600 رو بشمون از تنش پریود کنم خب و نمرو ده همین نمرو زبربند داره که خب باز رکھتا میکنم خب خب بخیر اکه فقدی همجا که فقدین او چه شغل جان رسید اکه فقدی است که فقدین
Kovrov pas kadar ve darşi. Xeki boşa. E baş dakıcı. Dakıcıya ke fakdi. Ha, pançaş kola ne geçer ka? Tamam arkadaşlar be. Medinler arkadaşlar. Ha. Medin. Arkadaşlar şöyle çok düzsel onda gözü soktu şu arkadaşlar. Benim darşi. Ha ki soktu. Akela şey pala paftura kela Akela 500 روی کلا Akela جون 400 دیگه وقتجون Akela موجی şey pala kartaz وقتجون 500 دیگه دونا Akela معلوم 500 دیگه دونا Akela بجلیو خشون şey pala Akela فاخته خیلی 5 رقم 6 Akita Akela ana şohin şey pala سر دیگه دیم خود میرا من داشتی اما وقتجون ما پول ما کم روی کنن داواتم چیکار کنم Nasıl şu an? او اما که فخر جامعه که بوده اما پول که زران پارتون کش تو بی نگه که بو پول من پارتون بریم نه برمادش بریم پول که فخری اومده میشه پالانگو رقمی دو او مگیم 20 رقمی 3 او مگیم 10 اکا حکمت در نمره کتاب زن زد اوز بیبان نبرماده سکا جون التماس اکا دمی واتساپ نو سرویس نو سه ترک 60 اکا بیبان کاکا جون ایوه واتساپ های همین واتساپ سخنی که نمره بیبان تاروی کاکا جون رو پول تپارتون رقمی 4 22 رقمی 5 20 رقمی 6 21 رقمی 7 10 رقمی 1 با 23 با او شایخی انا بعد اکی انا حکمت دست اکی حکمت سبو بوده کارتو داده ایسیان اکی حکمت جوز رقمی خولی دید اکی فخری پافتوی شید پران اکی فخری پافتوی شیدان بین دارشی او میگه شیرین اگر تموم اکی فخری یک پافتوی انا بیمه بینیم اکی ها او اکی همینجا میساز خودش رو شد که جون بعد اکی حکمت بعد اکی حکیم 300 tavsiye bu tamam. Verin. Hazır olun akayım anamı farklı yok. Benim daha ki. Havlu megem verin. Gap tamam şey falan gap tamam. Az da gap tamam şöyle ne? Akam yazar akam demeyin. Gap tamam. Hamada boy şey falan yok. Hamada boy zinde o şey. Akayım mücom mesela خوري mesela şey falan به جنگیم. şöyle ne به جنگیم. Akay raman şey falan 300 دیگر اکر موجود شیپالان 900 اونا کجون اکر معلوم شیپالان 400 اونا اکر فخری 800 اونا اکر شوهی شیپالان 100 او اونا من دارشی رقمی 2 11 شیپالانگو رقمی 3 21 رقمی 4 20 رقمی 5 10 رقمی 6 10 رقمی 7 او 22 رقمی 1 11 شیپالانگو بو رقمی 7 او شامل میرم رقمی 1 اکای رمانجو او شاشه نه گپ تمام او بگیم چور خریم اومده شیپ اکای شوی پافتورا کجون انا یاکا پروژه نام شریک
70. Raket mi kakacağım, raket mi keşif falan. چهار هزار و سیصد بود 3700 شده که مگنی حکی شیپاران پول گذار حکی شوهی راکت هم کنشه نه حکی شوهی راکت هم کنشه بچه ها خوری راکت هم باید سمیش خیلی مودا بزویم رو 70 نمیشه شیپاران کن بزویم گپ تموم او مگه بریم حکی درامان شیپاران 300 کارتا زوید حکی اوشا 800 دیگر حکی موجیک 700 دیگر حکی معلو شیپاران 300 دیگر حکی فخری 600 دیگر حکی شوینجو راکت هم کنشه نه حکی شوهی 500 400 دیگر شما میرین دارچی او مگه بریم رقم 1 همه دا بود گوشه پلنگو رقم 1 20 رقم 2 22 رقم 3 20 رقم 4 رقم شوهین 21 اوجا 21 دومده 20 رقم 5 20 رقم 6 10 رقم 7 او 23 او شاشه پلان گپ تموم شیپالانگو جا درجه حرکتی دوباره بزدن او مگه من شیرینا او مگه گپ تمام هم اکساق شو شیرینا گپ تمام اکساق فخری اونه شورا حافظ اکل شوب دورم وکا اینا بله خیلی تمام شد من دارچی اکل هیکبالیو در اکل خوری شیپالانگو نیست خوری شام میتونه شیرینا خوری شام میتونه رقم 11 رقم 1 بریم او مگه شیپالانگو گپ تمام شیرینا گپ تمام حکی نما شیپالان انا 1300 دیگر مکجون حکی موجیک شیپالان 700 400 دیگر ایتوی 500 دیگر مکجون حکی معلوم شیپالان 200 دیگر حکی فخری شیپالان 400 دیگر حکی انا شومی شیپالان 300 دیگر من دارچی زود بوزی زن مکجون بوزی زن رقم 1 شیپالانگو 21 رقم 2 21 رقم 3 20 رقم 4 20 رقم 5 10 رقم 6 11 نه اکید تیاتر بیرده انا ها ایپلین رقم 7 یک کارت غلقی شمونه رقم 7 شیپالانگو گپ تمام 33 او مگم او شوا اکر بو مگم میم رقم 1 7 33 ben دارچی 32 که 33 بود 32 بود 33 بود کار چه شده بود که زا هرمیزه نکنم اکر فخری ها بخطالا با خودتو ناود اومده و اکر فخری ها یا بغیز کرگیمو حالی مو هم 5 ماه بغیز کرگیم یک میدانه میدونه کنم اکر فخری کارتوی خیلی بزن کارتوی خیلی برای بزده اگر برای صوز داده میدونه وقت کنیم بریم دارچی رقم 11 رقم 1 بریم او شوا کلیکین اونا شوا بارا او شوا آلبوم هم خطوف بود جبران اکر اما شیپالان او شو شیپالان 1900 دیگه اونا اکر موجی شیپالان 300 دیگه اونا اکر معلوم شیپالان 100 دیگه اکر فخری شیپالان 200 دیگه اکر شومی شیپالان 200 دیگه من گپ تمام رقم 1 کمی شوی تو تمام دوستان ما رقم 1 22 رقم 2 10 رقم 3 au 31 номер 4 30
Номер 5. 10. Номер 6. 22. Уже хесес, рақами 7. Рақами 7 20. Уже 6 хесес сана ки даҷоз калабур асада. Рақами 3 ба сивак зан берем дарчи. Ау мегем шефаланго, ау мегем. Гап тамом. Ау мегем шефаланго, ау мегем. То тавонед дӯстонро гум накунед. ای دوست بیا که همدرد شویم ای دوست بیا که همدرد شویم فخری اکر 5 وقتش بود شده سه زن اکر چهار او شوا نه اکر فخری دست میاد دل میاد مردگو اکر فخری موضوع میکنه اول گاندا بوی میده با یا کمی دستا کشمی اکو میریم با اکر امان 1800 دیگه شونا اکر موجی که شیپالان 100 روبل دیگه شونا اکر معلوم شیپالان او انا 100 روبل کنیم کارتاج زدک میمونه 600 روبل دیگه اکر فخری شیپالان میمونه اوش اکر شوهین میمونه انا 100 روبل دیگه میل دارشی میوه نو میشه رقم 4 11 رقم 5 11 رقم 6 10 ها بغض نبود رقم 7 12 رقم 1 20 رقم 2 21 رقم 3 20 شیپالانگو گپ تمام بور رقم 2 او شواکه با 21 زد پراوینت 20 19 اکر فخری اوجه بوله تا خرگه و کتایره کرگه کی اکر فخری نمود راحتی سخت است کی 10-20 روپیش بوله دیگه تا 20 روپیش بوله دیگه اونش او بود اوه اکر فخری یکی خب پروژیکسیونای سخت بودن مونو میدونید که برین دارشی شیپالانگو پاسوگرد نیست چند درصد رقم چونو پدرمرد در بروزان اینا گفتم شاکم فرمون دوشان رقم چند زد 2 رقم 3 میریم نصیحتش کردم شیپالانگو نصیحتش کردم بخیره اکر موجیجون او بگم شیپالان اکر رمان شهرده 1700 دیگر دونم اکر موجیک شیپالان 500 دیگر دونم اکر معلو شیپالان انا 500 دیگر دونم اکر فخری شیپالان راکتا جون اکر شوهین شیپالان آقا میشه جوک اوست طوله او اکر جوک شون شیپالان رقم 3 20 رقم 4 20 گاب نیست رقم 5 20 رقم 6 10 رقم 7 12 رقم 1 21 رقم 2 شیپالانگو گپ تمام بول رقم 1 اکر او شامگه با 22 من درس رقم 2 او اکر جوکرجو او چی از شیپالانگو او چی از شیر نداره اکر سخته بریم اکر حکمت همجا اکر حکمت شیپالانگ همجا اکر جون چور پاک گرد اکر شویجون گرد نیست اکر جوکرجو سبو میکنیم خولیش هم نیست سیده اکر حکمت رقم 4 بگیر شیپالانگ رقم 4 بگیر اکر جون بخون دوست کن بریم درش رقم 3 زن رقم 2 بریم تو تموم بریم شیپالانگو اکر رمضان اونجا دادون شیپالانگو کارتا با چی من میگیم علیش رقم شیپالانگ بریم درشی موز بگو اکر چی فکر میکنشه روی نه بریم درش همه دام رقمو که رقم بیشه شیپالانگو اکر رمضان یا پیشکی گفتار نکنه که رقم من علیش که کنیم خولیش نیست که من علیش کنم شا بریم درشی اکر رمان بخدو 7 برابر کردن عدد سنتی 1700 و 1600 دیگه اونا کردم بریم درشی اکر انا
мужик шерпаланг ака 500 дошт рақами ана як рақами 900 дигар гуфти ки на 900 боло мешавад поён мешавад меён дарш ака маълум рақами 3 ака маълум шерпаланг 400 дигар дона меён дарши акаи ана фахриддин акаи 5 рақами 6 акаи фахриддин куҷо шуд акаи фахриддин меён дарши акаи ҳаким рақами 4 шерпаланг 600 500 дигар дона меён дарши акаи фахриддин куҷо шуд шерида акаи фахриддин ҳазорш омад анаҳа мерем дарши акаи ҳакимам пуш кардам мерем рафт акаи фахриддин омад шерпаланҷон ана меомад ҳақаҷои ма ки боши 800 рубли дигар мерем дарши ау мегем меҷангем шерпаланго меҷангем гап тамом рақами 2 мерем гап тамом ҳоҷиво ҷанг рақами 2 22 буранд ку рақами 3 21 рақами 4 шерпаланго 10 рақами 5 11 рақами 6 11 рақами 7 21 рақами 1 шерпаланго гап тамом шерпаланго гап тамом бур рақами 2 рақами 2 ау мегем мерем рақами 3 лабгади лу лабгади жабгади лабгади лубгади жабгади лабгади лу мегем мерем шерпаланго ҳаматонда муваффақият ҳаматонда бурдбори бош фақат чор пахто акаи ҳакимҷон пахто нависан мага акаҷон тугура шерпаланг то пас нанависи пас шамекун шерпаланг картон бурдан мегирам ҳай пас нависам вақт стоп мешавад чилико тағамат акаҷон чилико тағамат мешавад фақат истироҳат дафои ин меқа тамошои барҳаво фақат гунавис ки бара ҳафт пахто гап нест акаи маъруф гап тамом акаи маъруф гап тамом анаҳа боз сарши акаи маъруф тағамоди сарши мерем дарши акаи раман шерпаланг 1500 акаи ана мужик шерпаланг 1300 акаи маълум шерпаланг 300 акаи фахриддин шерпаланг 600 акаи ҳаким шерпаланг 400 акаи мақсудҷон салом алейкум хушомад акаҷон бозикини ака рақами 3 10 очи нависаги ака одам хити рақами 4 22 рақами 5 20 рақами 6 20 ака ту мара хафа мебарам рақами 7 20 рақами 1 20 рақами 2 шерпаланго тиринкаш кард медурам яка оча хити шерпаланҷон яка оча хити мери дарши гап месарад ман гуфтам акаи ҳакимҷон зад ки не рақами 2 тиринкаш кард шерпаланго акаи маълумҷон айхли шерпаланг 300 рубли дигар гап тамом акаи маълум гап тамом алия катарфим акаи мақсидҷон даҳо чабурасу дуюм одам хити шерпаланҷон агар ҳо бугӯй дуюм одам шеридад гап тамом мегем мерем ба бози давом метем шеридад мерем дарши акаи маълумҷон ака оча назагӣ кард акаи раман шерпаланг гап тамом ки боша 1400 акаи мужик 1700 акаи маълум 200 дон акаҷон гап нест акаи фахриддин 5 шерпаланг ана 400 дигар акаи ҳаким шерпаланг 300 рубли дигар акаи эшин даҳаҷа бес акаҷону акаи маъруф акаи эшин ба акаи мақсимҷон мерем дарси акаи эшин даҳаҷа буда мерем акаи эшин баъд акаи ана маъруф тишеваша ба акаи мақсимҷон мерем рақами 3 гап тамом шерпаланго 10
رقم 4 او نشد گم 5 رقم 4 21 5 20 6 21 7 10 1 21 2 21 bir kavare bir tak 21 21 21 21 وقت و سارا چیار نمی‌بینه تو نمی‌بینه گو دو دا اکا خورشای دا میدونه اکادم نوز بره رقم خوری بشه بریم و الان شش پلنگو رقم 4 رقم 6 رقم 1 رقم 2 اکا فاخری 5 جوش دادر وارد بریم اکا فاخری رقم 5 و سوی رقم 7 کیا اکا رمان سوی کیو سوی بوشو اکا ماو رقم 3 اکا ماو رقم 3 اکا رمان پاس بکن اکا رمان اکا رمان 7 شیر گابلز اکا رمان 7 اگه شیر گابلز اکا مخشجو همه سوی بوش دو باشه پنجم همه سوی بوش دو باشه نه بره دارش رقم 5 1000 روبل دیگه میشه پلنگو او میگیم شیرو اینا ای همتون یک سوال غیر اکا فخری یعنی اکا فخری بزرگ که کسایی سوال همین پلتفرم اینا این سوال صورتی که نامگی همین داشتون مخول شده شیرنا او میگه گابلز اکا مخشجو او میگه شی پلنگ گاب تمام اکا مخشجو زنده و شیطان باشین زنده و زنده و شیطان باشین گرای لکه فخری نگه اون لکه فخری تو بلی ما بزرگ که خطر ساول لکه مخصیجو اون ساعت فوزد گرای لکه مخصیجو اون کسان جواب تا شیطانگو اون مینینوی شما دیده که خطر میکشید دمی شما پریادی باشه وقت دو اونا شما در زمین کارتا میکشه برین لکه فخری شیطان گب تمامه که دسته دیگر نوچوی خلشه اکی ما انا رقم میشه اکی معلوم او اکی رما شیپانا حضور انا 400 شکلی 1200 دیگه شیرنا من داشت 1000 رو شوا شوا کی شش بدن نصیب کسی پنج میری کس بدن او شوا 1000 رقم 5 21 خرید دویده سر رقم 6 رقم 6 20 این 6 دیگه 7 رقم 7 11 رقم 1 رقم 1 10 رقم 2 رقم 2 11 اکا فخری بدون چی بوتاف عایشه شخول ای اگم تا عایشه شخول بگم خول نبیا بگو رقم 3 22 رقم 4 یاد 23 کم بوده چه پلنگا بو رقم 3 او شواکا میرم رقم 4 که معلوم 1000 روبل اوش کدی 1000 روبل اوش کدی جاب بگل لوشه کسی چه پلنگو او بچه ای عیب کارتا نیست ای عیب اکه فخری نه بگیم برای چی اکه فخری برای تلفن اکه فخری برای تلفن دلینگ پرنسس در هوا باروشگه ای با کنشت کارتونو میزنه اوخی کام طرف نگاه بسته داد های بوم اکه فخری برای خودی من دارشی اکه رمانجو شیپانجو 1100 دیگه دونه کجون اکه موجیک 1500 دیگه دونه انا اکه معلوم شیپانان کارتا زد اکادمی که بوجه انا نستان دیگه دونه که اکه فخری او اکه شیپانان رقم 4 انا میمونه 200 روبل دیگه اکادمی داشتی این پرنسس دیگه این پرنسس دیگه بالا رقم 4 رقم 4 21 رقم 5 رقم 5 21 رقم 6 رقم 6 او نکنه از اوی ششم نکیده بودی پلاستو رقم 7 31 رقم 1 20 رقم 2 12 رقم 3 11 بو رقم 6 او شواکا ای هفت برید 6 او شوا شی پلنگو نکنه شش اکوی زن سیها کرده دو نمید گفت تموم
او بگین شیطانانگو او بگین خرسنگ بزنید لب لب دریا برویم همه خرسنگ بزنید لب لب دریا برویم انا ها گپ تموم یا ورسه تقسیمش کنیم میریم باید ایسون شیطانانگو شرک زده حق بریم گفتی لرجان سایده لب بگردی جم بگردی لب بگردی لو لب بگردی جم بگردی لب بگردی جم بگردی لب بگردی لو بگردی لب بگردی لو و یکی رمان شیطانانگو حضور بینو کجا اکای موجود شیپاران 1300 دیگر اونا اکای مغلوب شیپاران انا 800 دیگر اونا اکای فخری شیپاران 400 دیگر اونا اکای حکیم شیپاران 100 روبل دیگر مخجو تقابلی ساعت اکای معروف تقابلی ساعت میریم همون را بگو اکای میهاف 20 لبوگانی جبوگانی لبوگانی رو اکای میاک 11 اکای میدو او 30 اکای میسه 33 او رقم 4 20 رقم 5 20 رقم 6 22 زور آماده رقم 6 شده که رقم 3 میلیون 6 رقم 3 انا هم تاریوش خطی شیر پالانگو اینیم تاریوش خطی بگیم اینه دارشی گپ بگیم شیر پالانگو سیرا شکست میلیون شاونه سولا حق اولوش اکر اما انجای گپ ریخته اگر خیلی فهمه را فهمه که حق اولوش ها بینه دارشی بینه رقم 4 اولوش چی بوشا بینه اکر اما شیپالان 900 دیگر اونا زمینه اکر اما هیچ کارتا خولی تا بچه نیش کشه بچه اکر ایش کارتا زمان پرا اکادیون ما سابون اکادیون باید اکر معروف تکرش جون اکر اما اوز کارتا خولی اکر اما 900 دیگر اونا اکر این موجی شیپالان کارتا داد 1100 رو دیگر اونا کارتا داد اکر معلوم کارتا داد 1300 دیگر اونا اکر فخری 200 رو دیگر اونا اکر حکیم شیپالان آقا بشین کل اکر حکیم که چی بشه اکر رمضان رمان چی بشه خولیش اکر علیش بکنیم مایده رقم 4 اکر ایچیجا ستاول نکن شیپالان جو رقم 4 20 رقم 5 10 رقم 6 20 رقم 7 21 رقم 1 23 رقم 2 20 رقم 3 22 یه 22 قلبو بالاش دار شیپالانگو بول چوردا اودی چوردا دار اودی کنیم اکای شون اکای اما خاطر رقمشون علیش میکنیم اکای وای اکای حکیمی خشون شیپالانجو 3000 چور میریم نه یک جا میریم اکای معروف همجا اکای معروف او میگه شیپالانگو جواب نیست اکای معروف همجا اکای معروف علیش تمام رقم 7 رقم معروف رقم همشون اکای ایشو بکنیم اکای ایشونجو چورا در اکای رمان در اکای علیش کردیم و در اکای صبر بکنیم انا اکای معروف تماشو داخل رقم اکای اکای ایشون رقم 7 سنه میگیره واپسی میگه 7 کماز ده اکای معروف همجا اکای معروف اکای رمان رقم 4 شیپالان انا 800 رو دیگه اونا اکای موجیک شیپالان 1500 دیگه اونا اکای معلوم شیرنر 1200 دیگه اونا اکای فخری شیپالان او اونا اکای حکیم برومن رقم 7 اکای معروف همجا اکای معروف نیستای انا اکای ایش رقم 7 همگی اکای ایشون اکای ایش رقم 7 همگی اکای جون
نباشه اکا ایش رقمی هفت اکا ایش رقمی هفت اکا ایش اینجا رقم بکنیم اکا جان رقم بکنیم شده در رقمی هفت اکا ایش اینجا گپ تمام اکا ایش اینجا گپ تمام شیپالان جان گپ تمام رقمی هفت اکا اکا ایش رقم که موزه دوام بسیم اکا ایش اجده بکنیم شش هم طرف آفید آیا شش بزه بعد بزن بینین شیپالانگو بینین ده به بعد بزن با فکر ما اکا ایش اینجا رقم بکنیم شده نه اکا ایشن گپ تمام اکا ایش اینجا شپل بودم اکا جان ای بلا دست مزه داشته بلا اکا ایش سه سال بودم اکا جان دو سال رو گل اونا کارتا جوش نمیمون بریم دارشی او میگه من رقمی دو گپ تمام رقمی دو شیپالانگو 22 رقمی سه 10 رقمی 4 20 رقمی 5 10 رقمی 6 20 7 11 1 11 bu şefalango rakami 2 o şame ve rakami 3 au benim şefalango gap tamam ham aksat son şeruna ham aksat son şefalango zinde o tabalan o şeruna fisem dobro pagalo var to tamone au hamza jurabeza bratima şon şefalanjon nari daşa au megim hafto gap tamam ka fahrinjon gap tamam benim rakami دو لحظه خیلی دو زدن رقم چه بریم او نه تو شروع نه گپ تمام اکه رمان شیپالان 800 و شیپالان 700 گل اونا اکه موجی شیپالان 1900 اکه معلوم شیپالان 1200 دوشه 1100 دونه جون اکه فخری شیپالان لکتا اکه ایشون شیپالان 100 روبل دیگه اونا من دارشی اکای امینجان مرسی که جو میخواد خجام رقم 3 ای او